و بفهمن که دقت پرند نه نکن کی با خدا تو گپا کی میگه نکن راست میگی دختر نه راست لبای چی میگه باز ما همیشه تو را گفتیم که قطعا اون ترجمه خدمت نگهبان ما کار برمادن با زنگ بزنم اکا ما کساخ شماره اپا نخدو شیرنا هوا کساخ شماره کجونه ما هوا کساخ شماره سیم دو برو پجالا اکا چشمستور یا اکا نمروی اکا چشمستور من اکا پیجم بوزی میکرد وقتی نمرو 929 سه تا یک شصت شیرنا 929 سه تا یک شصت کجونه ما نمرو همون نمرو کجونه ما 929 سه تا یک شصت برین شیر پالانگو همه کساخ شما کجونه همه کساخ شماره همه دا بول بوری همه دا پیشتری شیرینه میدونم رقم میگیرم اکا جانو میدونم رقم میگیرم وزیر سال میکنیم شیر پرانگو میدونم رقم میگیرم وزیر سال میکنیم همه کسا شما در رقم شدخواه میگیم میریم دالشی بولشی میشی عبود بشین اکا جانو عبود بشین دل بار من از زمین اجار گلی نوزنین یکی که باید ها از بین بول در من از زمین خواه اکا جانو میدونم شیرینه میدونم رقم میگیریم میدونم رقم میگیرم اکا جانو مرحمت اکا مرحمت شیرینه اکا جانو میدونم رقم میگیریم وزیر سال میکنیم شیر پرانگو میدونم رقم میگیریم وزیر سال میکنیم او میگیم بریم اکا جانو میدونم رقم میگیریم همه کسا شما قبول بشه شیرینه قبول بشین شیر پرانگو همه دا بول دوری و همه پیشروی خواهونیم این نار تومینون کلی کلیده بلی چانسونو بوزی صد روبله شیرینه بوزی صد روبله اکا جانو میدونم بوزی میکنیم رقم میگیریم شمال همه کسا شیر پرانگو همه کسا اکای کلمه شما اکا اکای چشمستان خیلی یکم باره چند سمانی یکم باره بوز که چیه نه یکم بار بوشه که بوزی نه که جان تبگره بوزی خود نیست بریم اکا رقم میگین شیرینه مرحمت اکا رقم گیر مرحمت اینجا رقم میگین بوزی میکنیم میدوریم اکا رقم میگین بوزی میکنیم شیرینه همه کسا شما همه کسا شما همه کسا شما عبود بشین
یک کسال bez kısalık. Jakaś Charlie gat ma konuşuyor. شما خوب بدون رقم میگیم شما بدون رقم میگیم خواه اکو رقمگی مرحمت اکو رقمگی بدون شیرپلنگو بدون رقم میگیریم گل لده او تر کده تکن تکن از سر کده او میگیم خواه اکجون ما درون شیرپلنگو رقم میگیریم شیرده چهارمه گوته داره بگیمانه تمام اکر چهارمه داره کده اکر چهارمه داره گیرتای میریم خواه اکجون ما هم مکسف شما عبود و سربلان باشین بدون مکو رقم بگیریم بزرگ سر میکنیم بدون رقم بگیریم بزرگ سر میکنیم به او میگیم عبور بشین شریران عبور بشین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که آدمی برد آمد از زمین کو رقمگیر مرحمت شریران کو رقمگیر مرحمت میریم اکو افراد پیش میکنیم و رقم میگیریم شریران افراد پیش میکنیم افراد پیش میکنیم و رقم میگیریم شریران او وقتی که پلنگا هم اصلا خشمالی چشماسو رقم 5 میریم همه بور بوری همه بور بوری و همه پیشروی اکای چشماسو 5 رو گیر کن اکای چشماسو رقم 5 شاید اکو هم اصلا شاید عبود بشین شیرین عبود بشین میدونیم اکو میدونیم اکا تکدن میگیریم اکا جون ما او میگیم شاید اکو هم اصلا شاید اکا جون ما او اکا الهام جان سلام علیکم صادق شما اکا جون ما سلامتی و سوسین کار برات خوبه اکا جون خوش آمده اکا سبتا اکا چشماسو چانسی پارس شیدن اکا چشماسو چانسی پارس نجده انسان یوتون سادیداش اول میبینه گذارم نباش میبینه اکا گذارم نباش میبینه اکا اکا الهام جان زنده و شیده آباد باشی در اکا سبتا اکا جان ما آباد باشی چشماسو روی که نباشی دم نورو میبینه اخی کجا میرم آمادگیش نبین خانومی در اینجا خانومی شروع آماده چوشه اکای شپلان تام پیرس نسی که پیشینات پیش شروع چور تحویلی اکای تیگجون سلام علیکم اکای تیگجون خشاد شیدن سلامتی و توزه کجون خشاد اکام سبتا اکای تیگجون عدینانگیره شاو شانشتان دور اکجون افید دیگر چسبی پول دانه خیمون اکجون اکای چسبستو افید تا پنج کیلو رقم 5 گیرتگی بود اکتگی çalmaya şansın var çalma et. Sonra kategori kor boğazı da kategori. çalmaya şansın partosu. Jak şaşa kategori girsen. Verim akol se şaş pan se şaş pan var ama şunu se şaş pan. Akol se şaş pan. Akay çarşmasın daha bu am pan cahil olsa açar. Efik tapış ki. Şaş se pan şaş se pan. çalmaya şansın partosu çalma et. Akay şopladı. Şansı parsaka. گیری تو که کاتگوری کشش شدن کاتگوری کشش داخل گیرتون شدن
Mayli oku çansı parça oku şey şapla. Ha tüy oku mayli oku çansı parça şeyler tu gavrosun tam. Bla. Ya kendi gri boy güç var ya organizasyon. Bla bence şeyler gibi var. Ya kendi gri. Tamam akay çarşamba 5 زنگ نکنیم پل راکت کلان گشینه یا 5 زنگ تکنم یا سه چور خوله olmadı akaş ana akay şopla da pul ya akay şorup pul ya şeyden ya se çor marhama şerer ya se çor akaydan müdürüm ya se çora gireyim şererden müdürüm ya se çora gireyim akaydan ya se çor ya se çor kuva kuva hama kasama dönüyorum şererden hama kasama dönüyorum ya se çora gireyim akaydan ya se çora gireyim akay çoplan sera girse شغلان درخت هم خیلی باز میکنی دوستی هفت چهار شده هفت چهار هفت چهار من همه کنیم هفت چهار شما نکنیم همه کسا شما ایفیا نه فرقیم اول میسیم و چهارش دل نکنیم و چهارش دل نکنیم و چهار کمیش که میشیم میریم اکو همه دا برد بوری و همه دا پیشتری خواهونیم او میگیم گل برمت از زمین عجب گلی نوزنی دید که وقت تو از میره بزرمت از زمین میریم اکو هفت چهار مرحمت اکو نه ای akay çarpması. Ya kişi hareket ediyor. Akay çarpması o rakete kadar bir şey ne? Akay çarpması o rakete kadar bir şey falan. O rakete kadar tayyor şey. O yüzden aslında pürmeşe bozuyor sonra. Akay tigöcü hangi şey ne? Akay hafta çora mekine bozuyor mekine. Akay tigöcü hangi akay? Benim au megin şerine au megin. Gıl barma az zemin. Acaba guli nozenin did ki vazet hotar bay boz barma bağlayın. Medurum akadino medurum şerine medurum. میدونیم از کل ما رفتم میگیریم شیرپرانگو هفت و چهار میگیریم او گل تریزه کس همونوز کنه خوشم دوشم بریزه اومده این خشام اومده این شیرپرانگو اومده این خشام اومده akay tigöcü hala akay tigö akay tigöcü همجای şeyler şomade hama kasa kacano şomade hama kasa gül barman azamin acab gülün kya kay cam çalmayı Merhaba, ko hafta çor. Gavra da kati geliyorum gavra şeyler, soba kalimler. Onda نباشه کجای ما برای کار شدن موندگی را هیچ نکنه کجای ما نه من خودم روستان است میریم اکو رقم هفت چور من همه شیرینم رقمو هفت چور نه عبود و شکتی گجای ما هفت چور شیرینم هفت چور شام اکن تیگه نه آخه بودون شیش نوی تگه بوزای ما رو سهاتی یفیر چسب بیده
میریم اکامل رقمای 7 و 4 میگیریم شیرین رقمای 7 و 4 میگیریم بازی از سر بکنیم شیرین بازی از سر بکنیم خوش آمدین شیرین بلا دعوت ها کردیم که فکرون از سر کردیم او چاسب کتی گجو خیلی 400 داشتیم بچه گفت چه پارتی گفتم اکامل گفتم اصلا او اکامل داره گفتم بعد بازیشو میبریم گفتم بود و دورویم 7 و 4 شیرین رقمای 7 و 4 اکای چشم از پولی خیلی اومدگی نیستش شیرین اکا 7 و 4 شیرین مرحمت بکن شیطان نگو مرحمت شما در کوهام کسخ شما این بود باشین شیرین گلنده آتا کردی کفا کفا بدونیم 7 و 4 میگیرین شیرین نه کوه کجانا بدونیم 7 و 4 میگیرین شیرین 7 و 4 میگیرین بگیریم او اکا تو چک شنا پارتو میگه اون سون چانسو گذارونده همیشه اگه اصلا تمام خواهی که چشم سال جون چک نه چانسو بود گذارونده که چشم سال باید زبیر درون بیدیم شما دکی جون تو دکی جون چک پارتی شیرین بریم اکو 7 و 4 7 و 4 شیرین همه اکو رقم گیره 7 و 4 بریم اکو همه در خطبور بوریم و همه در پیشنهی خواهنیم او میگیم گل برمان از زمین عجب گلی نازنین دید که ولد ها بین باز برمان بر زمین شما در اکو همه خسخ شما اکا چند چانس پارسی بچه چک شما یا پارسی چانس باریم دوستا بانو میکی چون دیگه دوستا دکا بانو میکی اولی 7 بو نزد ما Aka çarşafı dutsal bana bir kimo da gama da ya dışarıda mı da kasma gama dışarıda röker gem. Aka çarşafı bana bir kilo kere geçti. Me duruyorum ako me duruyorum şerina. Merhamet şerina merhamet. Merhaba bu hafta çor merhaba. Merim ako merim darlışı ya aka çarşafı میگه بانو میکی پارسی خواب بکنه میشینم آکا آکا چارشون بونه است که بانو میکی پارسی شیرنا اول 7 خطر بگو میریم اکو میریم شیرپرانگو میریم دالشی همونا بوریم همونا پیشنهی خوبه میریم اکو میدونیم رقم میگه شیرین هم میدونیم رقم میگه رقم خولیا 7 و 4 خوله بو باید خود بخور میشیم اگر نزن که تو میریم اکا دونیم ما میدونیم شیرپرانگو میدونیم او میگیم گل باران از زمین عجب گلی نازنین دید که ولی ها از بین بوز درمد بر زمین میدونیم اکو ما رقم میگیریم اکو میدونیم رقم میگیریم شیرپرانگو مرحمت مرحمت اکو مرحمت
Kuak hacına müdürüm rakam girin şeroynar müdürüm rakam girin. Dil barmat azamin acab gülün ozamin bit kâdet var bin bol barmat azamin. Müdürüm akacımı var amal var amal var amal. Hakkı rasayet ya. Kuak kuak rakam girin şeroynar kuak rakam girin marhamat bekin şerpalango marhamat bekin. Dil barmat azamin acab gülün ozamin bit kâdet var bin bol barmat azamin. Akacımı marhamat şeroynar marhamat. Ey. نامی خیلی جذاب بر چی برای کاری انا اکر چشم خود افیر پیش کردن سوال من باید 28 ساعت جواب شدن افیر تا پیش کرد کجانی من افیر تا پیش کرد بانو نامی خیلی جذاب بر چی برای واقعا میدونم اکو میدونم همه شدن tamam اکر چشم خود میدونم شده tamam اکر آج میبینیم شد او میگم اکو مرحمت میدونم رقم میگیریم شدن میدونم رقم میگیریم گل تریزه کس همون روز کنه خوشم جوشم بریده ای اوبول بشه که دیگه اوبول بشین Kuak hacım merhamet bekleyin merhamet şerine merhamet bekleyin ve kor akşam bir şerine merhamet bekleyin hacıma akşam bir gireyim gülü bu azamin acaba gülü bu azamin gün değil kartım azamin bu azamin medruyum akşam medruyum şerine medruyum o akşam acaba şama dışarı hafta çok akşam acaba güzel Akar acaba de saat 2 dast میشه. سال صبح کجان سلامتی و سال تینجا مسئول کنم. کار برو تینجا کجان. ای نرد بینم شما نکن. ای مایده چوکای شهر شغل ناصر نه زندگی و کار برو. تا پیش دیل کرو آبراشین افسیون نرمال نه. Akar acaba افسیون نرمال نه. O بود باشه کجان ما بود باشه شهر نه. Yine bozu çıkıyor güzel şaka. Akar acaba yine bozu çıkıyor güzel. Tamam akar acaba çok hafta daxil etdim kartol pıraşıyor kartol pırşın. İleride odan gəlir sirkə partom uzay başlayır. Boz var ki bu xoli meşələr verilmə. Meryem akadını müdürün şirine müdürüyüm. Ako marhabo. Marhabo bakanal azitrinka. Marhabo bakanal azitrinka. Müdürüyüm. Kartara mekaşım. Tu savar neklen kartara mekaşım bu odan keneşe bu silkene kartayım. Şu teşekkürler. Satırda. Ma fikri olacağını durumu. Au ma makale deriz belbam. Merim. Olmadı gel. Poloton ona gel aşağı. Kaya davet dışarı ona gel. Ana kime yaşıyor lan artık. Akay Tigr akşam ya kişi şaka yeter çoğursal şunu akara.
Мерем далши. Акаи аҷаб 4 ҳафта гирифта дисадаш ов меша. Мерем далши. Ана акаи чашмасо рафтаи 5 гирифта садиш мемонад. Мерем далши. Акаи ана чалмет ҳамҷаи чалмет. Акаи чалмет 2 гирифта оғош мемонад. Мерем акаҷоном як савал мекунем мӯза давом кунем. Акаи раҷаб акаи чалмет ҳамҷа акаи раҷаб акаи чалмет. Шумо дар акоҳам акасак шумо обод мешун шуда. Ау мегем шерпаланго ау мегем. Гӯй бо аз замин аҷаб гули нозанин дид ки бадато аз ин боз даромад аз замин. Акаи чашмасо ҳамҷа акаи чалмет ҳамҷа акаи чалмет. Акаи чалмет ҳамҷа ака. Биги номтон шорух бугум шорух бугум така. Чизе ки номтон дар ин комментария ҳамун номтон мехонам. Ако ту савал мекунӣ шерпаланго мерем далши. Ҳама каса шумо дед. Акам як мерем ҷӯйд. Акам як туза нишон дод. Рафтем. Шумо акаҷону гул дад. Та кадем ки фона са кадем. Гул бармад аз замин аҷаб гули нозанин дид ки бадато аз ин боз бармад аз замин. Шумо ако ҳама каса шумо шоина. Дӯст он бошад ки гира даст дӯст так арӯз барсин гира дигаре бар дӯст. Ау мегем. Ҳамада буз бори ва ҳамада пешравӣ хоҳонӣ рафтем. 1 2 3 4 5 6 7 1 акаи раҷаб ҳамҷа акаи раҷабҷон. Акаи раҷаб ҳамҷа шенак. Мерем далши болши меши. Рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 30 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 20 рақами 5 рақами 6 мерем. Ку акаи ана номуш чай. Акаи шорух фаҳфои акаи шорух. Акаи шорух акаи ана раҷаб фаҳфои шарида. Акаи шорух акаи раҷаб ҳамҷа академ акаи шорух акаи раҷаб. Ҳама қисат шумо ободушон шерпаланго ҳама дар бур дурӣ ва ҳама дар пешравӣ хоҳонем. О акаи бахтиёр алайкум хушҳоли шенак. Акаи бахтиёрҷон салом алайкум хушҳоли шенак. Пахтор ҳози мия. Ҳози биё буҷу акаи шоруҳҷон буҷу шерпаланҷон. Акаи раҷаб пахтор шакаҷома ракета мекунем. Акаи бахтиёр хушҳол шуда далчику. Ҳамон воқа акаи шорух ракета ки шенак акаи шорух. Мерем хушҳоли 2-3 ракета мекунем. Мерем далши болши меша. Акаи тигр шерпаланҷон 200 дигар мемонад. Акаи раҷабҷон ракета мекунем. Акаи чашмасо 500 дошу 600 дигар мемонад. Акаи чоршорух ракета ки шенак бре. Шумо дар акои эфира навсарда мерисем то давом меом бузи давом дода мегем шумо ҳама каса шумо дед. Акаи шорух мепартем шеда. Ау мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вадатҳо аз бин боз даромад ба замин. Мерем. Мерем ако мерем акаи акаи шорух киё шуд акаи шорух. Акаи шорух киё шуд шенак. Нестай. Акаи шорух набошу картара пас мекунем. Акаи бахтиёр ҳамҷа акаи бахтиёр ако эфир ко кайса ширинак. Ау мерем ко кайса. 2-3 акаи бахтиёр ҳамҷа 2-3 холия ширинак. Марҳамат ако 2-3 холия. Ако рақамгир бошам марҳамат 2-3 холия. Мерем акаҷоно ако рақамгир бошад 2-3 холия ширинак. Мерем. Акаи шорух билама батра гудакам ҳар дом мео гудакбозӣ мекунӣ оф ака.
Nesta bugü nesta hozmiya ya soğaşı biyo karta kafondan girip okuyor. Şimdi böyle var ay aka ay marta can. نفهمم اکا گپ تاکا نفهمم شنا اکا چشماتون گپ نفهمم منم اکا دوسه خوله شنا اکای پز بلی اکای شروع یا برو چی نمیگم دو برو چی نمیگم نخی الو اکا خدا اون پش بعدم شروع خاصه تا بود همون نیست اکا شروع سه تا خاطی بود میکردی اوکی اوکی اکا هول وقت دو همون فیلم نمونده شینا رو اکا اوخی یک خود بگو که خود پارو کافون اگر همون آدم باشی اگر او آدم نباشی او قبول نگاری سوال نیست اگر تو نباشی بگو ما همون سه تا یک نه سه تا هفت شروع سه تا هفت اگر خیلی طول نیست اگر دیگه آواز دیگه و دیگه آدم دار نه من اگر پارتو تمام طوله کجا خب بجو اگر اول میرم اگر جوان شده او اگر ما خطاب رو دومگه شده 800 پارت 600 اونا برن دلچی تمام دار نیست او آدم اگر 800 پارت 600 ماشینا اگر شروع نکنه که باز تای بنا کنه نباشه کارت پاس میکنه میریم او میگه شیرپالنگو همون در بود بوری همون در پیشروی خونه اگر چند سال صد داشت کارت از 700 میشه کارت در وجود 600 دو شینا یا برو یا خود رفتم میریم اگر شروع اگر تای که نباشه کارت پاس میکنه شینا نباشه کارت پاس میکنیم همه اکور خنگی باشه مرحمت شیرپالنگو اکای دنیا شما اکای دنیا دو سه خوله میگی شاکا اکای دنیا دو سه خوله میره اکو میدونه اکو بوجه سریال کلام میریم نه اکای بیروس شما شینا علیک سلام شینا علیک سلام اکای دنیا شینا خدا باشکر اکای دنیا الحمدلله شکر من خیلی سوال شما که دو سه مون خوله مرحمت میکنه شینا نیومده اکا نیومده شینا پلی خدا اکای شروع نیومده او اکای دنیا پول دومده شینا یکیم 1500 پول دومد مرسی اکا اومده اکای دنیا پولی که دومده اکا تمام پول دارم اکای شروع خمین کومده پول اکای شروع خمینه او اکای دنیا دو سه پول جمع باشه رقم شده رقم او چه تیخ اکای دنیا یک اکای شروع اگه اون پول نمیده اکای شروع بله اکای دنیا میتون دو سه تا پول اکای شروع اومده اکای دنیا رقم دو رقم 3500 پارس 1300 میمونه دالچی بریم همه دا بود بوریو اکای دنیا دو سه اختاش رقم 6 پولش نمیده رقم 6 ده رقم هفت ده شما رقم یک 11 رقم دو شرنا 22 رقم سه 20 رقم 4 20 رقم 5 22 برام بدون شیرپالنگو مرحمت 300 روبلی برادرو مرحمت 300 برام بدون شیرپالنگو بریم 300 روبلی تو اکو رقمگیر که اکو رقمگیر برادرو که شیرپالنگو 300 مرحمت اکو مرحمت برام بدون 300 روبلی کو شیرپالنگو برام بدون اکجانو اکو مرحمت برای 300 روبلی شیرینار برادرو 7 4 سیمل ادرو اکای عجب اوش نشیدن اکای تیگر شیرپالنگ یک شب اکای تیگر او میشه نشیدن یک 7 6 خولی مرحمت
شش سه شش سه شروع رقم شش سه اکای دنیا سه شد رو اکای دنیا شیرپان هزار دیگر اومد کردیم ما شش کی بگیرم مرحمت اکو رقم شش شما اکو هم کسا شما هم دا برد بوری هم دا پیشروی او میگه شیرپانگو دو اکو هم کسا شما در اکو سمسا رقم سه خوله مرحمت آوارا میگیم بودی رقم شش خوله میگیم اکای چهارصد ما یا دو در زواسط تو تلفن کنم اکا حکیمجان سلام علیکم شما شینا اکا حکیمجان سلام علیکم رقم شش دواره 300 بلاک خوله میرن اکاجون میرن دالش همه دا بود بوری همه دا پیشروی او میگه دالش میرن دالش بوری میشی رقم شش کی میگیره دبوزی پراسو رقم 5 خوله بریم 3 4 5 6 اکا گیری راستین 1500 دیگه شده درگیر اوش جون شوا گل دا او پانتن یک دو سه دو اکا اولا کم سه بعد این خلو بشه اکا حکی جو رقم خلو بشه رقم سه ده رقم چهار 12 رقم 5 20 رقم 6 رقم 1 22 رقم 1 21 رقم 2 ده رقم 7 اوشا از سر کارتو میره دارش رقم 1 انا اکا تیگر همیشه اکا تیگر جون بافکر اکا تیگر نیست اکا کورده انا اکای چهارصد وقت طرف هم بگی پول پارت و سیرا بگی وقت اگه اون شما بگی ما اکای جلو او 4500 اکو 1 6 5 خوله اکای 600 پاس میکنی یه اکا سه بودی که سه چوک مرد 1 6 4 خوله اکای 600 سه پافتور اکای 600 سه پافتور اکا بنای چکا بچه بودی تا فوتبال یا تا اکای رجاو چورا پاس کرد اکای رجاو چورا پاس کرد گاو مثلا کجایی ما اکای دارش اکای تیگر یک شش نیستای اکای رجاو چورا پاس کرد اوش رقم ها فایخته کردن تا 1400 دیگر اکای چشماسو 5 بازی دوست می‌رسیم بله دوست اختا کردن جو حساب کو میگه که سرپه گو دام بروفی اکای دنیا 1800 دیگر اونا داشتی توید چشماسو 5 بردان بگیری اکای پاس میکنی بنویس اکای یک شش خوله شروع خمجه شروع اکای شروع خمجه اکا یک شش هم بتون تا اکای شروع یک شش 400 پول دومد یک شش هم بتون بود به بچه اکای 400 پدر هم نالا دیفیر را پیش رو بگو رقم 5 برای نمبر ما کدری ما ها اکای شروع رفتیم انا اکای شروع رقم یک رقم 6 400 پاس بیام از قبل پول خرید مگر البته او اکای شروع 400 پاس 200 روبل دیگر اون اکا میره دالشی ای اکای چشماسو پافتول پاس اکای چشماسو بچه بنویس ای بیو جواب بده 500 دوری رفته دالشی میره رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 باشه 20 رقم 6 باشه که جنوب ما 22 رقم 7 باشه که ما 20 رقم 5 6 باشه رقم 7 برید اکای چشماسو درش وقتی رو مور 5 4 خوله شروع دار رقم 5 4 خولی یای میرین دارش اکای فایزی بروی اومد اکا پول دومد اگه 1000 پارت 7 4 میگه 5 4 میگه یک کلمه همه را بود بوری همه را پیشنهایی همه کسا شوی شد کنم اکای حکیم جون اومد اکای حکیم جون تا اکای حکیم جون 4 و 5 اکتا که شوی شد 4 و 5 اکتا که دیگه رقم 6 رقم 7 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 تو درسی اکای رجاو جون شیپانا جون 1300 دیگه اونا اکای حکیم جون 4 و 5 اکتا که جون 800 دیگه اونا اکای چشماتو رو پاس میکنیم انا کمیرین دالشی 500 دوری میرین دالشی بولشی میشی اکای شوی انا شروع
200 600 اونا اکای دنیا 800 600 اونا میره اکای ما رقمی 7 رقمی 7 اکای دنیا ما 20 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 شرنا 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 22 شش bu o şu çağatma benim ayakta mi ha hatta şoru kanıge. Au negen şerpa agora hamada bu gori ve hamada beş ay çoğunu ve gila da o takip ne ki fokuna asla ne. Dil barma azami acab gülün o zaman dip ki var to azmi bu zaman var bari. Hamada bu gori ve hamada beş ay çoğunu ve da toblu şöyle. Benim akacını ma au negen şerpa agora. Gila da o takip ne ki fokuna asla ne zinga o sarbalanda. Onu o boş akol layıka başa tobalarken neden beni dalşi. Çarşafı 500 بود مو کارتش پاس کردیم 500 رو کارتش پاس دادن طرف توش نزدگی موندگیم میرن دارش چارشافو 500 رو پشت دیگه سیاست موندگیم اکای دنیا شرپنجو 400 رو دیگه اکای شورا 1000 دلار اکای رجب 1200 دلار اکای حکیمجو 800 و 600 دلار مثلا هر جا برزا تمام رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 روش کنم 20 رقمی 5 شرنا 21 رقمی 6 رقمی 6 پلنگو 12 رقمی 2 رقمی 3 بس یک دست متصل بود باید اصلا جواب جمعه داشت اکو یک حالا که میریم دانشی چند پنج دادم قابلز خوب اکنون نه رقمی چند از رقمی جواب جوشه نه وقتا قابلز اکنون صد شد فصل فوردو قابلز اکنون جواب نه پیش رقمی چند از هستم رقمی 2000 رقمی سمره تو 2000 رقمی سمره همه دا بود گوری همه دا پیش رقمی ما صد زیر کاش اکنون رقمی خوری نیست بشه شاید صبر کو بعد اگه یک کفاس خوری بشه بوزم میکشید اون میگه همه دا بود گوری و همه دا پیشروی بره دارشی اکای حکیم و شفاعجو 400 دیگه اکای جو شفاعجو 100 دیگه بنا آن اکای شروع 800 دیگه اکای دنیا 800 دیگه اکا 400 بره دارشی همه دا بود گوری اکا دنیا ما رقمی 3 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 شرنال 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 شرنال 10
انا کا کجونا 22 برای دروغ مرحبا 300 رقم 6 رقم 1 مرکا برای دروغ مرحبا رقم 7 میره شرینا برای میره 300 روبلی کو کجونا برای 300 بکنیم پوش کنیم رقم که چیه میشه بریم رقم پایین نظر چی اکای 5 یا بر همون دبودن زدو تمام کجوری ما اکای انا حکیمیون 5 4 درو اکای حکیمیون 200 گرای پارتن شدن اکای حکیمیون 200 گرای خطا اکای جواب 7 که بودن کجوری ما 800 میلیون اکا 800 میلیون بریم 2 اکای دنیا فرق نداره اکا گامید اکای دنیا 2 بگیر اکای دنیا اکای دنیا 2 که دور شه پلنجون 200 میلیون اکا و شده در زندگی اوشا شه پلنگو 1800 روبل او میگه شه پلنگو گل بارم از زمین عجب گلی نوزنین جیت کی واسه تو بازین بود درآمد بر زمین و عبود بشه شه پلنگو هم کسا شده هم کسا شده اکا حکیم 200 گرای پارت تمام اکا حکیم 200 پارت تمام عبود اکای بینجون بوده همون چشم‌سوز خیلی شامگو بوده اکا میکنه در واتساپ بوده حساب بوده که برنامه کی میبره خودش بگیره تا توش شده بچه اکا 500 رو بدون بوده بدون شروع اکا میکنه خودش برای نوشته در واتساپ بوده حساب نمره کارت تمام که خودش باز میپرد اکا بره 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 اکای حکیمیون همجا اکای حکیمیون اکای حکیمیون همجا شده میکروفونش برای دیسای پارتفل زرگیر او شاه 1800 بود هول میشاکو تمام اکای به چشمسو که بوشو برن سو اکای تمام واتساپ پول توز میپرد شده اکای بولی فما اکای ما اکای حکیمیون اکای می هفت الکس اکای نمیجون 20 1 22 اکای 2 12 اکای بولی فما اکای ما رقم 3 20 اکای حکیم جو اکای حکیم اکای بیروز نمره تا بنا اساسی ما چیزی برا اکای حکیم جو اکای حکیم میره اکای جون ما اکای حکیم جو اکای حکیم جو او بگو بکن فرموش نه رقم 4 پول دو مگه اکای ما 20 او برای اکای رقم 5 10 رقم 6 30 رقم 6 گیرو چی میره رقم 7 او شاه 1800 اکای بگین همه در برد بوری همه در پیشتری تمام اکای حکیم جو پاپتو باشه اکای که شیر پلنجو میره همه کسا شو اکای عجب 7 پاس کرده اکای رقم 7 پول مرحبا شیر پلنجو رقم 7 نو پولی یای میره در اکای نهی ما 7 تاگی کرد تمام نهی ما اکای 7 800 رقم کدام میگه شیر پلنجو رقم که شیر میره درسی انا او میگه میره 6 اوش میگه شیر رقم 6 برای اگه اکای عجب که 7 پاس کرد شیر رقم 6 برای پاسی گرفت اکای عجب که 800 مونگه شیر پلنجو مون در طرف شکل ما در اکای خطا تو خواهد کنیم تو خواهد که حکیم جو راکت رو کشیده اکای رجب شیر پلنجو خط پاس کرد اکای نهیمی ما میرسه اکای نهیمی ما رقمی 7 راکت رو کنیم اکای 10600 اون اکای شروع اکای دنیا آمش شیدن اکای دلیجو اکای فایز اکای حکیم جو راکت رو کنیم میرن دالشیم همه کسا شما در اکای جنو عبود باشن شیرین ای نار تومینن زنده باشن شیر پلنگو میرم اکا جون ما بریم نهی ما اکا جون پولی خرید نیامد اکا جون آمد نهی ما 300 پافتی آمد 200 اونا اکا حکیم جو 1000 پافتی 800 اونا
بریم další. Akay dalej. Akay Behruz. بچه نه سبیس نه سه ترک شاست زبیربان کاری سه سمکا. Bu duru da WhatsApp, WhatsApp ay da WhatsApp ay bacham 2400 ka shuru. Da WhatsApp nomro zibir tariki partum toxi. Rakami 7. 20. Rakami 1. 12. Rakami 2. 11. Rakami 3. 22. Rakami 4. 20. Rakami 5. 10. Rakami 6. 11 رقمی 3 با 22 او شو رقمی 4 رقمی دنیا هم میگیم او میگیم شیطانو همه دا برد بوری و همه دا فشتری اکوی ما گلا دا او تا کردن که فوتوفون سال کردیم اما کسا شو شیطانو او میگیم شیطان لایک باشتا بالاکات باموش بالو بوچ شیطان میزنیم بریم درشی یا بریز رقمی 3 رقمی 4 رقمی هفته ایزور شو بکشیم رقمی هفته ایزور شو بکشیم obod ce şefalago mere darshi hava kasa şu rakadını ma hava kasa şu de glada o parkada arakam çok tane şafta kıydı izol kaşa sağ bir dakika ma ami izol kaşıdan o şey izol mekişin bir şey doğru metin akay dünya şefalago da rakam saksa çorsa akay şoru 2200 akay nihima şefalan 100 ruble akay hakimyo 800 padoshi 800 gadon rakam 4 رقم 4 رقم ما 20 رقم 5 مشکل ما 31 رقم 6 مشکل ما 20 رقم 7 رقم 6 سه تا ولی رقم 1 21 میون 38 کاس رقم 2 22 رقم 3 مشکل ما 11 رقم 6 با سه تا ولی بیو اوش شواکر بگیم بریم دالشی بولشی میشه همه دا بول و همه دا پیشروی خواهانم او میگیم بریم گل برمان از زمین عجب گلی نازنین دید که وجدتا و عظیم باز در ما کردمین زنده و سرولند همه عباد و شکل ما همه کسا شان رکو همه کسا شانه نرف او میگیم شرپلنگو همه دا برد بوری و همه دا پیشروی 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 An akay hakimyo şefalan 400 akay nihima şefalan o akay şoruk 2600 akay dünya şefalan 200 beni darshi rakami 7 11 rakami 1 şerina 21 rakami 2 20 رقمی 3 اکادمی ما 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 مشکل ما 21 ایدوف مکنه سر رقم حکیم موضوع 4 بار 22 گیرش رقم 5 بریم عبود باشه شیفانگو اکای نهیمه پافتار شیدن ها اکادم پافتار باشه اکادم شیدن یا کپ حکیمه یعنی تلفن کره ناو قدیم یا تلفن پدا نقلت هستگی اکا نمرو تا правильно парту дай нумро зубе навровариста берем академия о шава акай чашмасо вай нумро зубербан навровариста кушеда акай Behruz بریم 4 رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 بریم další میبینیم از اکای نهی مجون انا اکای نهی مجون 300 پافتا اکای حکیجون شیپان 800 دیگر اکای نهی مجون 200 دیگر اکای شروع 2400 دیگر اکای دنیا او دنیا بریم další اکای 5 باشد 10 رقم 6 باشد 22 رقم 7 باشد 11 رقم 1 باشد 30 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 1 گیرید رقمی اوخی نبرواره سدن نور لفظ برکن چکاریش کنم
yazılmışım. Bedون پای تمام اوکا اکا کارت از Sberbank şeyler. Akay okuyla vistavi mekanı. Hayır tam numara periyesi nilza paprot eli açıp ki bu telefon eli bana periyeti po numaru. Nega karı çoba diga karta payı bu dürgoy numara nega dayı numara hata ya bu numara ya bu beni kartladı ama çal. Surfa. Surfa. Çalistin falan. Surfa. Ne kartı ya ben akan sırf kartı ben akan canım malum çay. آره تلفنی یامو کنه ندارم دیگه صفحه ها bakın hala همه کارتای benim o. Böyle daha şey. Tamam akay dünya به پارت پافتور کدان شوگن نه 2 3 4 5 6 akay dünya به پارت پافتور کدان شوگن نه böyle ha bakın saf şunu akay ana hakiyo şey falan 6 saat durul akay bak şunu akay değil mi şey falan saat durul diyorlar akay şoru 2800 میلیون akay dünya raket تمکن şeyler. چی یا کندو ها پاستور کن دالشی دوست پاست çıkın. Ya akay dünya şey falan diyor ne şu bir aksan çıkıyor tabii minus bir bak kadar komisyon ha. Ha. akay behruz baxdo akay garangum kali megum ham pul kartad la bromade sa das Sberbank xi. Big ya bu numara taysar bugün. Rakami 2 20 rakami 3 30 rakami 4 21 tamam rakami 5 20 rakami 6 çok yakın rakami 7 22 rakami 1 boşa koyma 22 ne ki rakami 3 broma au megim o şarkı megim akay çarşpasor John tabi garım akay baxdı tu ya bu komentar ama gapoy mera düştüm ya bu bravo WhatsApp budan novo to правильно parto maça ne sabega o kalbi numara Sberbank سه رقمی فرمه همه دا برد بوری همه دا پشتری فونی akay dünya dura pas mı ki içeri mesela pas mı ya arz kabuzu kadar ya kan evet sera o şamga rakam çok rahat ve o bol beşi da kadını mı o bol beşi şey palango hamı da burd bori hamı da peşleri çor pan şaş haf yak dese çor pan şaş haf yak dese çor pan şaş haf yak dese ana kimi dalış akay hakimyo şey pan çorsa dur garaka akay nehime şey pan o aka akay şorup da azor şaşlı aka ama akay dünya şey pan çalikın har rakama takibar aka 200 dur digar aka ne dalışi 200 ruble digar ona rakami çok ama akay dünya hazır 200 ruble digar aka ne dalışi این اکا اکای بهروز نه که بخدا کو اکا خمو دو اینو میزنم شو اکا آخرش 62 این آخی اکا نیست هم میگن نیپراویل میگه چه خلیش کنم آخی اکا جون هفته رقمی 4 22 رقمی 5 32 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 boşa koyma çok yakın رقمی 5 رقمی 6 میره همه دا برد بوری همه دا پیشنهادی اکو اون میگم کو یا بوفی تام نمر تافو درست دانستگی یا نه جامل اکای دنیوی ماجو پافتو بود اکای دنیو خطا دو سه پافتو سه پاس همون سه پاس اکو رقمی مرحمه رقمی 3 مو پولیای 5 رقمی 6 تا سه فلانگو obol بشه شده جامل زلا پافتو کلام میگه همه دا برد بوری همه دا پیشنهادی کنه akay dünya şans pası şeyler o şarkı açınca bugün raften dalışı şaş haf yak dese çorpan şaş haf yak dese şaş haf yak dese çorpan böyle dalışı borçmuş akay hakınca 800 ruble diga akay nehi majo rakata mekan şeyler ana akay nehi majo rakata mekan desa da rakata 300 پاو 200 میلیون akay شروع 2400 میلیون akay dünya sera pas kini 1100 ruble digar buna ka
رفتیم تمام 1100 دلار رفتیم. رقم 6 اکای ما که باشین 21. رقم 7 که باشین 12. رقم 1 10. رقم 2 11. رقم 3 10. رقم 4 10. رقم 5 22. رقم 5 با اشاگی رقم 6 بریم. اکو شرپاگو رقم 3 خوله مرحمت شروع. اکو رقم باشه مرحمت میکنم اکو جلو رقم 3 مو خولی یای. ها از رقم 6 بریم هم در مون بولی با هم در پیشنهادی او میگه شروع زنده باشین. گل در آخر کردن کفون سر کردن. گل بار ما از زمین عجب گلی دوزنی دید که وضعیت ها آدمین گل دارم از زمین بریم درش نکو. الو او اکا کنی هم پول با بگم موقع اکا دام زد دام افلام نشون دادم که هم پول نرفته است هگم نمود دیگه پارت هم دو فکر جو اوخی اکا ما ترا گفت زاگی نبرو وارث خیلی هگم نمود دیگه داشتم چون هگم کن نمود دیگه پارت میگه پنوم ریز بیر من نشتم میگه دامی کویا بودم نمود درست پارت اگه نه اکا اکا اکیلو شیپان 1200 روبل دیگه اکا نهیما شیپان 100 روبل دیگه اکا شروع 1200 روبل اکا دنیا 1000 او دیگه اکا مل اکا رقمی مرحبا سه خوله رقم 6 12 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 ترینکا رقم 5 خوکی خنگ رقم 4 او شاکه رقم 5 سه با خالی تمام رقم 7 مخوره رقم 7 مخوری یا شروع اکا جنو بدون رقم 7 مخوری بودای اون میگن 4 رقم 5 رقم همه دا بود بوری و همه دا پیشنهاد فهمونیم یک گل در آب تا کردیم که فهمون تا کردیم گل برام از زمین حتی گلی نزدیم دیدی که وضعیت رو ببین باز نماد باید بریم و کجانو آبا و شکر رقمی دو هفتگی تمام دو هفت اکای دنیا کتای مرا بگید تمام قبل 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 آن اکمل اکای حکیجو 1600 شده اکای نهیما شیپلانجو او شده اکای شروع 2000 شده اکای دنیا شیپلان 800 شده دو هفت اکای داده رقم 5 33 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 این یک نومی پارتاتون اوخی اکای دلیل بیروز چوا دروغی یکم نمور نموده همون نمور پارتایی دو اوخیش همون یا نمور پارت وکدونی ما بریم رقم 1 6 خولی شد پس تمام اکا بنید تو هزار تا پارت شینا بریم کوی اگه کسی گل ما برای پول پارتون ممکن ای بیزی بریم من تو پیکاری سر کو اکای شروع بنید داخل پول پارتون اکای بیروز بنید اکای شروع اکای چند چه نمور پارتون بنید تو پارت لوک شده اکو یکی 6 مرحمه شد پلنگو یکی 6 یکی 6 هو کن خوب کن سه و شش پاختور گابه سه و شش پاختور باشید که مرحمه در کشور نه این نتا ای اکا برو ما دوخی اکا ما برای 500 بگه من اما اکا دروغ بگوشون نه 10,000 میپافتم 500 روبل اما اکا من میپافتم بخته من مدام شو اکا شروع 10,000 بگم بود 5000 اکا 6 اکا نیمه 3 و 6 پافتور باشه که ما عادی میره که تا میشه پلنگو همه دا بود بوری و همه دا پیشتری فهمونی ما رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2
5 6 7 1 2 3 4 5 بریم دارشی. او میگن شیرپلنگو همه کسا خوشم اکادمی ما. اکای دلیل باز حساب پاوتاگه 100 روبل ماشینا. اکای اکیجون 1600 اکادمی ما 2000 شیرپلنگو. اکای نهیما شیرپلنگو 100 روبل دیگر میکنه. اکای انا 3 و 6 اکای شروع فکر کردم اکای دنیا انا 600 روبل دیگر میکنه ما. میپنم اکرا پاکم یک پندا کنم. اکای بختیار جون جو رفتم یک خوله شینا. اکای بختیار جون رفتم یک خولی یک. میر اکای بختیار که بنا اسم دانم شینا. اکای بختیار رفتم یک بیتام. اکای بختیار رفتم یک. اکای من رفتم میکنه شینا. میر دالشی. obvod boşun şerine obvod boşun. Benim hama kasak şuna ki hama kasak şuna beni darçı. Rakami şaş koyma. Rakami şaş. 20 rakami haf. Rakami haf. 22 rakami yak. Rakami yak. 10 rakami 2 rakami 2. 20 rakami 3 boş rakacunema. 20 rakami 4 şerpalango. 21 rakami 5 şerina. O akaz همینجا خوشحال تو بخیر رقم یک و 22 رقم یک می دوباره اوت akaz همینجا خیلی شهرت سلامتی و صحت میگم افو صاف رقم یک رفتیم همه در اون گلی و همه در پیشنهایی akaz نهیمه سال رکت که شهرت 6 گلی باشد بریم همه کتا خوشحال رکت جنوب از زنده و سربالان باشه گرد رسیدن 6 رقم 11 رقم یک میریم انا اکا بختیار جون رقم میکنم بریم دعوت شیرین obvod باشین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 بریم دارشی اکای بختیار جون کچانسın پاوساکا 1000 پاوتا بریم اکای حکیم جون 1800 روبل اکای نهیما شیرپلنگو 1300 روبل اکای بختیار دیم خود اکادمی 800 روبل اکای دنیا شیرپلنگو چورگانا رقم مجد 1000 او دیگر اکادمی ما میری دارشی اکای دلیل 300 گا پارتو تو 200 روبل اکای دنیا اکای سمی دیدن جمعه که روزم جمعه ما کار میکنم که رقم یک 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 خاکی اون 11 رقم 7 اکادمی ما 20 رقم 2 اوش چاکر شیرنا و 22 گرفت او میگم گل رeza کس همون نوت کنه خوش بجوشون برزا دو زد میریم رقم 3 اکادمی و زنده و سربالان حالا آقا بشین توی داری خانم و بلک شده میگه لبوداری دو یه رقم 2 زده هرچی نمید باربا خوب شب آمدم در اینجا بدون دیگر جو رفتم بعد شب آمدم اما بچه تو خاطی بشین توی روز من بکنم یک شما شد من طرفتیم انا باید ساعت خاطی و ساعت 9 نفیرم و ساعت دار اکای حکیمجون 1600 رو شده اکای نهیما شیرپلنگ او شده اکای بختیار جون 700 شده اکای انا دنیا شیرپلنگ 1400 شده بریم دارش رقمی 3 رقمی 3 شده 10 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 boşa koyma 11 رقم 2 boşa koyma 22 برادرو مرحمت 300 روبلی شروع برای 300 روبلی میدونید 300 روبلی دا می جنگیم شیرپلنگو می جنگیم کوی برادرو یک تونیم بودوستی رسو او میگیم اکای بختیار درو آرده اکای بختیار یک درو آرده اکای نهیما 3 و 6 درو آرده اکای حکیمجون میدونه اکای بختیار جون شیرپلنگ اختیمونو 400 روبل دیگر اکای نهیما شیرپلنگ 600 حرکت میکنیم بریم دارشی اکای حکیمجون 4 و 5 اکای حکیم 4 و 5 جمعه دور شینا بریم 7 میکنه رقم یک بریم اکای حکیم جون جواب بتیم او میگیم
تو حکیم همینجا باشه جواب شه پنجاه رقم 4 5 دوباره میگی شه نه بریم هفت رقم یک بریم ای اوبود بشه شه پنجاه 4 5 4 5 شه رقم 4 5 خالی متفق گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد اکای نهیمه رکت طرف کاستا شه نه اکای نهیمه رکت 4 5 نباشه رقم شما داره به دالسی بس 4 5 5 شما داره 4 خالی اونا 5 شما داره 4 هو اکای نهیمه 4 مو خالی اینجا بریم دالسی یا 4 خالی اونا تمام 4 خالی اونا 4 خالی اونا تو قصه گرنس هفت نشون 1 2 3 5 6 خالی رفتیم اکای نهیمه رکت شینا 1 2 3 4 5 6 من دالش اکای نهیمه رکت اکای بختیار 400 اکای نهیمه 300 رکت انا اکای اکینجو 1300 من دالشی کو اکای 600 پارتی 300 روبل دیگر اونا درگیر اوشا 1200 رقم یک شینا رقم یک دا رقم 2 20 رقم 3 دا رقم 5 23 اکا اکینجا تو 5 دروازه رقم یک نبود یکا 11 رقم 5 اوشا اکا اکینجا افی تفش شینا 5200 درگیر رقم 6 میریم او میگه اکا اکینجا افی تفش شه 50 نبود تو 5 خورد تگیرتون اینا 1200 اوشا کاری رفته همه کسا شما شه 50 همه کسا شما زنده باشه شیرین از گل دعا تا کردن که خودمون ساکت بریم دالشی بالشی منشی شه 50 زندگی باشه شیرین زنده او میگه رقم 6 3 گل هفت 1 2 3 4 5 6 1 2 3 اینا اکا گل باشه شیرین ایزوش ایتنا جدا میکنه شه 50 اکا حکیمجو شه 1300 داشت 2300 و شیرین اکا نهیما شه 500 روبل دیگر اکا اکا بختیار 300 دیگر اون اکا انا دنیا 1200 روبل دیگر اکا بره 20 رقمی 6 رقمی 7 7 11 رقم 1 22 رقم 2 باشه شیرین 20 رقم 3 12 رقم 4 شه پلنگو 20 رقم 5 شیرین خوکی کنه اکای بختیار رقم 1 اشار ایده رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو ببین گل برآمد از زمین او میگه شیرین او رقم 11 رقم 2 او میگه اکو میره داشت همه کسا شش پلنگو زنده و سربلند خانواده و شش دوست آم و شفیگی دست دو یک عروس محفوظ گیرد دیگری بردوست اوبود و شش یک زن رقم بیافتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 من اکمل دارش اکای حکیم شه 50 2300 شیرین 2100 دیگه شده اکای نهیما شه 50 200 اکای بختیار شه 50 انا 800 روبل دیگه اکای دنیا شه 50 1000 آدم نکا بره دارش رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 اکوی برادرو مرحبا شیرین وارا میدونیم 300 روبل اکو داشتن شیرین با 300 شیرین هاگو
جانم راحت کرد. بله کو کجا اکر بختیار اومده گره اکر حکیم برادرها مرحمت برادرها کوکو 236 اکر حکیم جان در اکم صدقه 2100 اکر بختیار جان 500 میلیون بخش ادینه در اورام شدن بختیار اون چیکار تو 236 خالی موقع 236 اکو 236 خالیمون ای بله متجانم 236 خالیمون Hamma kasaf şöyle torango hamma kasaf şöyle 236 kolum var görüyorum 236 236 çor nişonlu şey torango ayakta pameri 236 kolum var taşıyor 236 böyle derece o şage hazır şaşa 5 harf yak çor 5 harf yak çor 5 harf yak çor döndür طرف آخر اکر دیگه تو هم مدل گفتید 1 2 3 4 5 6 7 8 9 بریم اکر حاضر آشار دیگه میگیم اکر 5 10 7 20 1 21 اکر 4 خود کنه رقم 1 آشار اکر دالش کرد تو اکو 1 3 و 6 خوریا مرحمت شیر پرنگو رقم 3 و 6 3 و 6 شروع رقم 3 و 6 خوری یاد بارمان از زمین عجب بیلی نوزمین دید که باید تو آدمی بود زمان با زمین شروع مرحمت رقم 3 و 6 خوری شیر پرنگو میاد درو رقم بگید میری دار اکر بختی آجا آشا شدن اکر بختی حضور صد رو حضور تو آشا میری دارشی رقمی رفتیم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 7 1 اکر دارشی اکر حکیم جو حضور 600 رو بگم اکر نهیمه پاس برام اکر بختی و شیپران 500 داشتی 400 انا حضور 400 رو دیگه دونه اکر دنیا شیپران حضور داشتی 800 رو دیگه دونه نسا 3 و 6 های کنیس رکم خواهی میگیم رقم میده تولانش رقم میده 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 خب کنه بور رقم 4 رقم 5 3 و 6 خولی اشترین مرحمت اکو رقمگی شروع نرمه درم اکو رقمگی رقمگی 3 و 6 خولی 1 بره 14 رقم 5 همه در بور بوری همه پیشنهایی خولی شروع رقم اکو رقم 4 رقم 3 و 6 خولی اشترین مرحمت میکنم اکجانو تو شروع رقمای 4 و 6 همه گنی شروع رقمای 4 و 6 5 6 3 و 6 تا 20 رقمای 3 و 6 میگن تو اکر دنیا جون 800 داشتی 600 اکر بختیار 1300 اکر حکیم جون 1600 داشتی 1000 تا 1000 او اکا بریم اکو رقمو خوله مرحمت شیر پناهگاه دو رقمش خورده و اکا جون ما اکو بو هم زی باش بخواه هم دو بخیر دو تشید
اکادیون اگه 36 داره من 36 دا اکای شدمون سلام علیکم اکادیون شون شینا اکای 36 خوله ما همه شیرنا اکای شدمون رفتم 36 منو بگیر اکا بریم اکای شدمون تو بریم اکای شدمون سی میرم اکو هم اکسا شون شی پانگو یا خدا از که اکای شدمون سی اخد 36 میگه اکای شدمون ها داشت شیرنا اکا کیلو 45 میگه بود 1000 شون شیرنا را بریم دالشی اکای بختیور شیرپاران اکای بختیور رفتمی 1300 شون اکادیون مرا توزنایی سیستم ایسوکتو تو منیز کلگی بدون اکادیون مرا اکای دنیا را باشد رفتمی دو رفتمی هفت اکای اکتا 600 بدون بود بریم و تمام اکای شلمون 3 و 6 اکتا اکتا کشیده اکای شلمون از 3 و 6 اکتا شیرپارانجا اکتا اکتا بودیا سر یک خوبه بار اکای شلمونجا اکتا کلگی اکای سرجمو خشون اکتا اکتا 5 22 باشیر خیلی تو دکمه اکادیون ساباتو سوز رفتمی 6 22 رفتمی 7 رقم 7 22 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 ترینکاش کرد رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 اکو هم کسخ شو شیرپالنگو هم کسخ شونه هم دا بورد بوری هم دا پیشروی این اون میگه اکای شد اونجا جاکت چهار کن شیدار میره داش دو تا رقم 3 رفت هم دا بورد بوری و هم دا پیشروی اکو گل برام از زمین عجب گویی نوزنی جد که بعد ها بینای باز درآمد بر زمین ای نار تو او میگه شیرین از گل اتومات میکنه تق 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 برین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 انا کمی دار ساکن شو اونجا اکه حکیمجو شیرپانجو 1800 اکه بختیار 1200 اکه دنیا شیرپان 1000 او کو اکه شد اونجا اکه شیرنا اکه شد اونجا اکه تام شیرنا او 1000 او اکه دنیا 600 شو کارتاز 1000 او شکلون اکه شد اونجا پولش هم اومده مفکر او اکه شد چند تا پاس اکه شد اکه جون چند تا پاس اکه جون میرم اکه جون ما 1800 اکه شد اونجا 1600 نشه در میریم هم اکه شون رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 31 تو رقم 1 22 رقم 2 باشه که ما خوکی کنی برای گاید رقم 7 رقم 7 با 31 در من داشت سیستم داد اکای سرجمال اونجا هم پوش شینا هم پوش شپانجو هاف میرین داشت رقم 1 او میگه شپانجو هم کسخ شش شدن گراد او تا کنه که فوتبال ساکه دل بارو از زمین عجب گلی نوزنی دید که بعد تو وادی بول در زمین او بول که اوش رقم 7 میگه میرین داشت رقم 1 او میگه شیرنا زنده باشین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 ana kimin dalshi اکه اکینجو 1600 اکه بختیارجو 1100 اکه دنیا 1400 اکه شدمو 1400 نه دالشی رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 30 رقم 5 خاک خونه 20 رقم 6 23 بعد نیست رقم 7 بوشا 21 نه که 30 میلیون بیشتر اشکال سیرا اوشانگا رقم پامیر او مگه شیرپالانگو هم کسخ شو اکلما هم کسخ شو شونا لایک بالاقا داموش باشتا بالا باشی زدم نگینه شونا لایک باشتا داموش بالا باشی زدم میگه چور رقم 5 زاویه شونا دل بارو از زمین عجب گلی دوزنی دید بعد تو اینای بول دارم از زمین به عبود باشه شیرپالانگو نار توم شونا ما باشیم و هم تخریم رقم 4 رقم 5 رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 انا کمی داشت اکه شدمون شیرپان 1200 روبل دیگر اکه دنیا شیرپان
صدر دیگر اکه بختیار هزاری او دیگر اکه حکیمیون 2000 او من دارشی 1600 که 1000 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 رقم 4 30 رقم 4 oşu çaka vara gaydan bir çıkar ki dast vara ne çorda raqam pamir çıkar ki dast da vara ne çorda raqam pamir ama da bu golü hamara tekrar koyayım au begim şöyle zinda ve sarmala oşu oşa akay buraya koyayım au zinda oşa akay hakilo dar tonuş yapana gol var zamin acaba gülün olsun dedi ki vazat bu azmine bozdurma zamin pan şaş haf yak se çok pan şaş haf yak se پنج شش هفت یک دو سه چهار اکنون دارش اکنون اکنون 1800 رو دیگر اکنون بختیارون شیپانجون 900 رو دیگر اکنون دنیا شیپانجون اکنون 1400 رو بخشیش اکنون دنیا 1000 رو دیگر اکنون شرمون 1000 رو دیگر اکنون اکنون ستا 2400 بخشی کارتیکه اکنون اکنون 5 اکنون 5 10 اکنون 6 اکنون 6 21 اکنون 7 اکنون 7 11 رقم 1 رقم 1 22 شکل رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 رقم ما 22 ورادرو ما همه شیرپالانگو 300 روبل رقم 1 رقم 4 برکم کوش شونه رقم 2 میدونه برای 300 روبل برای شیرکاکو کارتون پر میکنیم اشتیم میگم اشتیم انا اکای دنیا دو هفت درون اکای دنیا دو هفت که بوده 50 تانه انا 400 روبل دیگر اکای شدمون 3 و 6 درون اکای شدمون 50 تان 400 روبل دیگر اکای حکیم جون همجا اکای حکیم میرین داشتی او میگه اکای حکیم همجا رقم پا اکای حکیم جون بریم boş rakam dönelim. Şeyler au میگیم یک رقم دو میره شوی پارانگوز و یک خوش جوشا هزار هشت صد رو گل دا او تا کردیم افوقمون سال کردیم گل بارو آزمین اگر گل بازاری باز دارم آزمین دا وقتی رقم که شما کنده دوره شوی پارانگوز شما بوش نمیشه هر کلمه دوره زیاد که کور کایسته و افکت کنه میره دایر هزار هشت صد او شما گل بارو آزمین یه عجب گلی نازنین bir kıyafet var. Ne bozlarıma kazanayım. Ve zinde boşayım. Hiç taşı. Layıka balagatı dammıştı başlasam bana boşu. O çaş olan kartı ay yine kartına kaçacağım. Yalnız kartına kaçacağım. Kartı kaçacağım. Ayrı bir burayı. Kartı kadar da tutuştu. Ne işine? درگیر آش جان شاشرنا او میگه 1800 رو رفتیم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 اکای اکنون 2100 رو گشت 1800 آش شاشه پالانگو رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 30 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 گوشه ما 11 رقمی 4 بسه گیریم 1800 رقم اوشانگین او انا 1800 رو بود Oşa konuyu gül treza bir kasay moro funa koşmuş oşon breza gül barma azami acak bir dozani bir tuvalete var ne bol dolar dazani hava kasa kışan şey falan diyoruz olmuş bir azas düz bak alır rafıl kira bir var o bol döşen şeyler o bol döşen ana kime şey falan var kami pan şaf yak çok pan şaf yak dese çok pan şaf yak dese çok pan اکنون داشت اکه شدمون شیپانجو 200 روبلونو اکه دنیا شیپان 200 روبلونو اکه بختیار 800 روبلونو اکه حکیمیون
3900 3700 رقم 2106 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 21 رقم 1 گوشک‌های ما 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 خب کنه رقم 6 بس 22 رقم 7 داشتی اکای aşağı gel ama da dur boru ve hamada peşleri şeyler. Göl barama azamin acaba günün olduğunu zil kıvadet var. Aşağıda oldu. Böyle bak oldu bir reza kaç tane nokta hoş bir coş burada. Evet sıkıntı. Zinde hoş şey pahalı o hava kısa kışan şeyler. Göl gülü atlama metona tak. Böyle aşağıda var. Akşam işe akşam hafta yak zil Tan şaf yak zil çok tan şaf yak zil çok tan şaf. Ama kaka hakikaten se hazır pan sadaka vakti o şey pan. Sadaka dönüyor şey pan. O akay şunu şey pan şaşta. Ve daha şu rakami haf şerinar. 20 rakam yak 20 rakam 2 10 rakam 3 20 rakam 4 boşa koyma 22 rakam 5 şerpalango 20 rakam 6 şerinar 21 ama kaka dönüyor koşu bu rakam 4 oşa rakam 5 mere daş ama kısa şo şerpalango gül baramat azamin acam gülün nodani dit ki var to adına çoğu gibi bizler bu daş rakam 4 rakam 5 ama kısa şu an gül baramat azamin acam gülün nodani dit ki var to adın o zaman adamın çok güzel az rakam 5 meyle ve oluyor bir şey şerinar Anche Moro York, Osmar Dorbo, Totone del Foro, Bunlatine de Ufoni ve Mola Bunlatine, Hombe Du, Dudan Muşkilat, Muşkilo Sol Kunet, Sonra Bunlatine. Au, genç Rena. Na, kombine şey falan, go dus, peki. Ama kay şolun şey falan, pan sadr bir galo, eto çok sadr bir galo. Akay dünya şey falan, paftör şeyler. Akay baktörü şaş sadr bir galo. Akay akıyor se adoro sadr bir galo. Akay dünya paftör şeyler. Böyle dalışi. Au, megan şeyler gül bana azamin acab gül nozani. Rakami haftada akay dünya paftör şeyler. Mere akay dalı alek salon şeyler. Hol haftada akay dünya hamice akay dünya. Hol akay ku cevabına takı daxil metin şeyler. Mere. Akay dünya haftada nabucu pasken kartına böyle dalışi. Nes akay dünya nesla akay sayam şuli. Akay sayam oxta rakam میگیره دو akay dalacı önce o çakat akay sayam ola xti akay ma ya rakam tonken bozuk ne. Akay sayam olcan şey palancon rakam میگیره xtam şeyda. Ya rakam tamam akay dünya rakam ta vibrakar rakam ta şey tecrübe var. Akay dünya ayduş kijoşu ayduş aşağı rakam dua haber rakam ta vibrakar ma rakam. Sayam ola akay uzbesin. Akay dünya rakam ta vibrakar دو رقم هفت اکای سرجمول میگیر اکای سرجمول اکای سرجمول هفت میگیر شینا اکا بزرگی باشه چه پنجاه بنه شینا بریم اکادونو اکای سرجمول نه دوسه اکای دلیل هفت اخیر دکتر کن شینا اکای دلیل هفت اخیر دکتر کن شینا بریم اکای دلیل رقمی هفت اکای دلیل رقمی هفت اخیر کن شینا حال دو خولی بشه درامت تا شینا بریم اکای دلیل جو رقمی کن بوده دوام بتیم او میگیم ve cevakı iltimos test haki parti burada bana şerina. Verim. Akay dalev ki joş di gülü treza kasam ulusuna hoş mu joşun bureza. Meryem akadonu ma.
Aka Abdurrahman okşma aka. Holi meşa aka. Aka Abdurrahman jo holi meşa betun taşıyna. Aka dalar kıl sun çapa taşır. Panak taş dalını. Akay dalar ki coştu akay dalar. Ne boşa pas mekneme rakami 2 hafta rakami hafta kime geçiyor na? Akay Abdurrahman hafta bütün tam akay dalar projman. Akay dalar projman değil. Pansa parta çortaş akay şarif şu an soymuş girif. Aba çay bu ünlü rakamı. Mene daş 10 rakam 5. 5 22 rakami 6 rakami 6 10 rakami 7 rakami 7 22 rakami 1 rakami 1 10 rakami 2 rakami 2 21 rakami 3 rakami 3 20 rakami 4 rakami 4 20 22 varam edin 300 rubli varam edin 300 rubli ama akademi verin ben akademi ma verin se uşaş durum akademi se uşaş durum akay dünya dura akay dünya rakata bekleyin se şaş yaka akay baxtiyorjon yak şamadır akay akma çor şamadır akay baxtiyor yak kamegi akay baxtiyor akay baxtiyor yak duru vardak ana kimi akay şodmon şerparan akademi sıra dusa akademi ma akay ana dünya rakata bekleyin akay hakim şerparanjo 3600 akay rakam yak akay baxtiyor şerparanjo 300 ruble akor rakata bekleyin boziyat devam etin şerona rakata bekleyin boziyat devam etin verin. Arakan time verin şerparango. مگه شعر گل از ها تا کردیم که کافون از تا کردیم اما کسا شو اومده میریم این زینده و سربالا و شا کردیم که باشه چون نشون اکای شد موجود اکای دنیا جو رکت میکنه شعر اکای شد موجود اکای دنیا جو رکت چه میکنه شعر میرین دالشی این زینده و سربالا خانوادو بکن اکای دنیا جو رکت چه رکت میچوره اکای 5 6 7 یا ولی میبینیم اکادمی من میبینیم شده میبینیم 2 3 4 5 6 7 2 3 4 5 اکای شدمون هم اکنون پروژ اومده که اکای دنیا دام آن اکای شدمون 1000 پارت و تشه نفته 800 رو بیدیم اونا آن اکنون دارش اکای دنیا شد پلان اکای میده اکای 200 رو دیگر اونا اکا میرن دارشی میریم اکادمی ما اکای 5 اکای 5 کشیم شده اکای 5 evvela 5 havara kardın. La 5 hafta. میرید با کارتر و چایی سر بشمون هیچ طوری درنشان رقم 6 میره در چیزا رقم 7 خطی کی چند سیمی را شیطانا گو رقم 7 رفتیم بیو که اکای شد موجود شدن یک خطوی خطیمتون هستی و بگن کارتر دوای اثر بلوچ شمید ساده وقت نک شده اثر میکشمید تمام میریم دالشی بولشی مرشی کارتر بکشم رقم 6 اکای شما 800 داری 7 خطی اکای دلیل 7 خطی میره اکای دلیل اکای دلیل 7 دو که اکای دلیل 500 روبلی 500 اوکیش رقم 6 21 رقم 7 10 رقم 1
11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 3 او شبکه رقم 4 بریم درشی بولشی منشی همه دا برد بوری همه دا پشنوی شیرین زنده و سربالا باشه خشان رکجانی من ای عبود باشه درست کنید گل برام تمام اکل درجه پاسو بودن دیگه 400 داشته من سرده رقم 4 بریم همه دا برد بوری و همه دا پشنوی خونیم ای نه کنو شیرین گل ترزه کس سرمون نصف خوش جوشو برزا ای او میگیم عبود باشه شیرین عبود باشه هر کی بود یوتا از اون روز افتادار بود محتمانه دوستان گونه کلاسی رقم 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا کمر داشت اکای حکیمی شیپانجو 3400 باشه اکای بختیار شیپانجو 300 باشه 200 روبل دیگه باشه اکای دلای شیپانجو 100 روبل دیگه باشه اکای دنیا اکای شادمون 2600 2400 دیگه باشه اکای دلای شیپان 300 روبل دیگه باشه بره داشت رقمی 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 اکای بخاک شما یک 20 رقم 3 21 انا که کدوم چیز 21 بگیریش پراویل رقم 4 من دالش او شما اکر بگیم گل برام از زمین عجب گل نوزنی اندید که واسه تو از میاد بود دارم بر زمین رقم 3 کیزد رقم 4 بریم دالشی بولشی میشی اکای شریجو اون رقم فولی شاکا کدوم ما میشه سرپناگو اون رقم او شاکت من اولی فولی بشه اکای سایجامو بازی کنه لکن اکای عبدالرحمن رای وارش دیر سایه نه برای کلام نه اکای اسکولی جوزی بریم دالشی بولشی میشی همه دا بول دوری همه دا پشتای شده او میگن شده بریم دالش همه کسا خشان اکادون ما زنده باشین بریم دالشی بریم دالش اکای دالش شیپانجو 300 باشه 200 روبل دیگر اکای شادمون 2800 روبل دیگر اکای دنیا او اکای بختیار 100 روبل دیگر اکای حکیم 3200 روبل دیگر بریم دالش اکای رقم 4 رقم 4 12 رقم 5 20 رقم 6 31 رقم 7 30 رقم 1 21 رقم 2 20 اکای شریف هم بودم یا برو پستوفی رقم 3 21 بو رقم 6 ده بو پستو خودش هم میره بخوره بچه‌ها جلو پاوچلا تو 6 رقم 7 من داش او لگن شیرین از زنده و سربالا باشه همه دا برد دوری و همه دا کشتای کنیم گل برام از زمین عجب گلی نازنی دید که ولی تو از نه بود دارم از زمین 600 رقم 7 رفت شده پاپو ها اکای دنیا پاپو شده اکای تشکر میکنم بریم دالشی بولشی میشه رقم 600 رقم رفتیم ها فایفتا اکای گلی کنش ها اکا ها 1 2 3 4 5 6 ها 1 2 4 5 6 1 2 3 4 5 6 ها بریم دالشی بولشی میشه اکای حکیم جون شیپان 3200 3000 او ادون اکا اکای بختی او اکای دنیا اکای تمکن اکای شادمون شیپان 3200 اکا اکای داره شیپان 100 روبل دیگر دونا بریم دالشی بولشی میشی او میگیم بریم اکای جون اکای تمکن شیده اکای پول شما او اکای دنیا 500 باشه 400 اون اکای جون بریم دالشی 7 11 رقم 1 شیده رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 23 رقم 5 رقم 5 باشه شیرینه 10 رقم 6 رقم 6 باشه کویما 20 انا که بو رقم 6 بو رقم 4 23 او شاکر میاد رقم 5 او میگم رقم 5 با 23 او شاکر میگم دل برام از زمین عجب گلی دادنه دید که بعد تو از این باز دارم از زمین ای نه کنه شیرینه
همه بردباری و همه پیشروی خواهانه زنده و سربلند خانه آباد باشه شدن گل در آتش کرده که فنکار از سر کنید گل بار من از زمین خانه تو گل نازنین بیست پیادرها و بین اکل شهید تو بخت اکل شهید جان شهید هم خولیش هم میگه اکل همین رقم خولی هست شهید نه همین خولیش هم میگه همین رقم شهید پران جان خولی بودن بریم دلشی بولشی میشی اما اکل حکیم جان 3400 روبل دیگر نشینه اکل بختیار جان رقم یک اکل جان پافتای شهید پران جان اکل دنیا شهید پران 300 روبل دیگر دونه اکل شدمان شهید پران 3000 روبل دیگر دونه انا اکل دلیل شهید پران جان آی دیگر دونه اکل بختیار جان پافتا باشه اکل جان رکت هم بکنیم مینوسی 100 روبل شیشه اکل جان بریم دلش ما بردن اکل جان کلا اکل شدمان جان بریم رقم 5 21 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 19 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 ترینکش ها 4 اوش شوا اکل بگیم 6 پاس دوست اکلی کیا اکلی انا عبدالرحمن همجا اکلی تکده اول تو جا اکلی اوش شتاش پاس کنم میریم اکلی عبدالرحمن همجا اکلی عبدالرحمن میریم رقمی میریم درش اکلی عبدالرحمن همجا شیدن اکلی عبدالرحمن اوش اکلی مونیز اکلی شریف میریم اکلی شریف اکلی مونیز 6 اکلی 4 اکلی فهمی همه دا بود بودی همه دا پیش دوی این او مگه شده نه رفته 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 کنش نمودم موجه بود اکی موجه میشدن الان اکی میرم اکی حکیم 4 5 6 5 3400 و 3800 اکی بختیار جان کجاش نکه جانی من اکی بختیار 1000 پاوت دیم خود میرم اکی جانی من اکی بختیار دیم خود میرم و شیدن 800 روبل اکی دنیا شیپران 200 روبل دیگر انا اکی شد جان شیپران 10900 روبل دیگر من درس اکی دلیل شیپران جان اکی دلیل چند دیگه پارسا جان او 500 پاوی 400 اونا من دلشی همه دا بود بوری همه دا پیش روی من دلشی اومدک اکی جان ما اومدک من زدگه او شوا رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 33 رقم 4 اوش شبکه دست اکی انا حکیم جان رقم 4 با 33 3 باشه 15 4 میشه رقم 5 با هیچ کار نرفته سید به اکو رقم 6 خوله مرحمت بریم اکو رقم 5 مو خولی گشت رقم 5 مو خولی بودار بریم دارچی همه دا بود بوری با ای رقم 6 مو توی اکا دلیل بیتا 7 6 بگید اکا دلیل درست هم بگید شیدار 7 6 افتوی 6 اکا دلیل 7 6 و 6 خولی توخا اکا دلیل جواب تشیدن اکا حکیم شیرپاران جان که باشی 4200 روبل دیگر اکای بختیار شیپران 700 روبل دیگر اکای دنیا شیپران 100 روبل دیگر اکای شادمان شیپران 10800 روبل دیگر اکای دلیل شیپران 100 روبل دیگر میریم دلشی میریم اکا دنیا ما همه باید کنیم که میریم دلشی رقم 5 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 7 و 22 او شاکت داره برین دلشی بولش میشه او مگین دلشی گلی تریدار رقم اکای دنیا پافتور اکای دنیا بریم رقم 10 بریم پافتور رقم 7 رقم 1 بریم
بریم دالشی بولشی میشی بولشی میشی بولشی میشی. بریم اکنون و رقم یک بریم دالشی زنده و سربلند دو چی شد اکای دنیا شیطان او انا صدوری صدوری هیچ اکا صدوری دو شدن داشتی او مگه شیطانگو آن اکای حکیمون شیطانجون 4000 نمونه اکای بختیون شیطانجون 600 نمونه اکای دنیا شیطان او نمونه اکای شدمون 2700 نمونه اکای دلیل شیطان 600 رو دیگر نمونه رفتیم رقمی یک تمام 23 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقم 1 و 23 رقم دمه دالشی بولشی میشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزین باز برآمد در زمین رقمی 7 زد از رقم 1 میریم دالش اکورا زینده و سربلند و خاناباد بشه میریم دالشی او میگیم اکادمی ما او میگیم همه دا بود دوری بود همه دا پیشتایی کنیم ای مرد کنیم یک زر رقمی 2 3 4 5 6 7 10 11 هوپ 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 اکای دنیا جان اکای تچه شیطان جان اکای دلیل شیطان جان 400 روبیال اکای شادمان شیطان 2600 روبیال اکای بختیار جان 1100 روبیال اکای حکیم جان 3800 روبیال اکای دانا اما بوکشا اکای دنیا 1500 شینار اکای دنیا جان کشی 1000 دوم اکای دنیا 1000 من 100 روبیال بریم رقمی 2 2 10 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 23 6 کی بود رقمی 7 11 رقمی 1 شریدن خاکی کنه رقمی 6 آشی چم او بریم دلشی بولشی میشی بینشی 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 6 رقمی 7 بریم اما دا بود گوری رفتیم رقمی 6 آشی گرفت 7 گلی تمام اکر در جا 7 گل باشه 7 هزار کشیدن میگن شعر نه رقمی 7 هزار کشید گل برآمد از زمین هی عجب گلی نازنین دید که عدد ها از اینه باز برآمد در زمین عجب گلک هیزولی هی زینده باشه 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اکر داشتی اکر در جا شیطان 800 بلین گل بده 800 گل اکای شادمان 2500 رو دیگر دونه اکای دنیا 800 دونه اکای بختیار 1000 نمونه اکای حکیجان 3600 اکیجان بخشی گل فراموش کردیم رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 ترینکا رقمی 5 20 رقمی 6 11 رقمی 14 رقمی 5 او زنده و سربلند باشی شده زنده و سربلند باشی رقمی 4 بزن رقمی 5 میریم بیست دا برکندین و شده اینه ای کارت شده 1 2 3 4 5 6 7 8 9 10 بریم دارشی آن اکی رقمی چند زد
رقمی چند تا شیرپرنگا اکادمی ما دل خدا اکاد تگو شروع شو اکادمی ما اکادمی رقمی چند تا شیرنا این سوزی علیش نکردیم نوما سوزی علیش کردیم رقمی چور در رقمی پنج با تنیکش کرده تو دیکاش تگو چه اکاد شروع رفتم شیرنا ما فهمون شیرپرنگا رقمی داشتی 600 روبیال اکاد شروع 2400 روبیال اکاد 2700 دیگر اکای بختیار 900 نمونه اکای اکیمیون 4000 او نمونه رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 برن دار شکل ما بول رقم میگم همه 20 20 کویدو 20 11 پرید 20 20 20 20 پرید 20 20 20 اکو او صدربولی میگالتا شیرپرنگو صدربولی میگالتا میدونم تو میری او صدربولی تو میگالتا رقمه داودی دانشی او میگه شیرنا رقمی اشاش میکشن شیرپرنگو صدربولی میدونم تو ریش 700 میلیون دانشی همه دا بول دوری و همه دا پیشتری فهونی او میگه انا کاک هجونه که ماشین آتیم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج انا کمی داشت اکه بختون جون ستا کنیم اکه بختون جون 800 نونه اکه دلیل پنگه 500 روش نونه بریم دارشی بولش میشی رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 22 رقم 5 30 رقم 5 برای گای رقم 5 داره رقم 6 بریم دارشی بولشی میشی او میگیم زنده و سربالا باشه شیرنا 5 رقم 6 بریم دارشی همه کسا شما کنیم همه در مول بوریم همه در اشتری فهمونه زندگی باشه زنده گل بارما از زمین عجب بومی نازنی دید که وزا تو ترگاه بود دارم با زمین دید با بشه شیرپرنگو 5 رقم 6 یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج برید دارشید من اکه هجونه ما که باشه رقم 15 اکه اکیمیون شیرپرنگو 4000 انا 500 رو دیگه اونه اکه بختوجو شیرپرنگو 700 رو دیگه اونه اکه دنیا شیرپرنگو 600 رو دیگه اونه اکه شدون شیرپرنگو ده درسته سه اونه اکه دلیل شیرپرنگو 500 و 300 رو دیگه اونه 7 6 رقم میره رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 23 رقم 5 20 انا که رقم 4 با 23 گیریتیش رقم 5 میره دارشی باش رقم 4 رقم 5 میره با او همه اکه ده خماچخ شون شده ده خماچخ شون اکه او میگه میریم زنده باشه شیرپرنگو همه کسا شون شده گل تریزر 7 دلزن تمام تریزر کسی همه رو کنه خوش میجاشون بریزن ده امور دوشه شده نه همه در بود بولی بود همه در پیشنری فهمونه من اکیمه دارشی چور رقم 5 رقم 5 6 7 1 2 یک گولی دیدن یه هفته ساعت گولی که نفت چمه شود برین دارشی اما اکه دلیجون شیرپرنگ 100 روبل دیگر اکه شدون شیرپرنگون 2200 روبل اکه دنیا شیرپرنگون 500 روبل اکه بختیار شیرپرنگون 600 روبل اکه حکیمیون شیرپرنگون 4900 بود 4500 4900 رفته رقم 5 او اکه ده خماچه او میگم 21 رقم 6
21 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 اکو 200 3 رقم شیپرانگو 3 1 4 3 1 4 200 3 1 4 200 بیش هزار 1 3 4 میریم اکو کو سه درما 4 مدر اکه بختیار اکه بختیار جون اکه شادمون 2000 دونه اکه حکیمی شیپان 4700 دونه اکه بختیار اکه بختیار برسیم اکه بختیار میریم درش او میگیم ها کمی شاش رفتیم بگرد اکه دله بتگار نیست زنده و تربلند و خانوابل بشه شهران دوست اون باشه که گیر از دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست اکه دله سیست داری اکه بختیار شکایی که ننویسیست اکه بختیار شکایی که ننویسیست بریم درشی بولش میگیم او میگه شهران شاف یک دو سه چهار پنج شا اکه داره سال دیگه پارتوی یک اخیر هزار رو بیگیرش بریم درش تمام اکه داره سال دیگه پارتوی بریم درش حافظ لبوی وارد بگیم مارا بی اکه داره نه پارتو صدا پارتو حافظ لبوی وارد بگیم مارا نرسده که شروع تمام اکه جون بشه که اکه بختیار نه بینست اکه بختیار جو 400 رو دیگه اکه بیگیرش 1000 رو بود بریم رقمی 6 اکه بهردی شو اکه رقمی 6 12 رقمی 7 7 21 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 20 رقمی 14 رقمی 5 بریم او میگه شروع گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین باد برآمد بر زمین اما کنار چهار رقمی 5 آباد بشه شیپرانگو هر کسب شما شده زنده و سربلند و خانواباد بشه ها اکه در جان پاکتو باشه پاکتو بودن سر پاکتو تموم هر که شیپرانگو 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 به درسی او میگه خونی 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 انا بیبی اکه حکیم جان شیپرانگو 4000 رو 700 بود 1000 اکه 5700 5500 اونا اکه بختیار جان شیپران 300 روبل دیگه اونا اکه دنیا شیپران جان 400 روبل دیگه اونا اکه انا شادمون شیپران 1100 روبل دیگه اونا اکه دله جان شیپران مینوس 100 شکه جان ما او میگیم زنده باشین اکه میریم شهران بریم دارش رقمی 5 رقم 5 12 رقم 6 10 رقم 7 شهردار 21 رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 انا کجا که میشه 21 پرید ایمو با وارد 200 روبل شیرپرانگو اکو با وارد 200 روبل بریم اکو 200 رقمی 2 رقم 1 رقم 2 میریم رقم 6 رقم 5 دوما اکه بختیار 100 روبل دیگه دونا اکه حکیم جون 5300 میمونه اکه دنیا شیرپران 200 روبل میمونه اکه انا دلیر 300 راکت شینا اکه دلیر 300 راکت میکنه شیرپران بریم او میگم رقمی
7 نشون 7 نشون رقم یک می تمام رقم درجه او شرکت اومده او شیرین شیرینا یلا دا او تا کردیم تفاهم از ساکن یل برما از زمین عجب گلی نازنین دیست که واسه تو بازیه دو برما دازنین نه ها بول بول ها کسره ها کسا خشان شد هزار اما شمیر 1200 رو شیش دو 1200 رو شاری داشت 4 آدم بود 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای وقتی سالم اکای دنیا دو سالم اکای حکیم جوش چو 5300 سالم ane rakamına bundan o oş rakam yak 20 rakam 2 20 rakam 3 20 rakam 4 22 rakam 5 10 rakam 6 12 rakam 7 21 rakam 4 بگیرید او شما rakam 5 برین دالشین اکا حکیما فقط 4 بالما زده 5 دگون گپ چپ نیست برین دالشی بولشی میشه همه بول بوری و همه پیش روی فرمولی او میگیم اکا دلیجو رکه تلفن پافتور شده rakam 14 rakam 5 برین ویندوز هر بالا باش اکو لایک باشه تو بالاخره باموش می نزنید او میگه شهر او میگه گل برامات از زمین عجب گل نازنین اکا دلیجون شیپان اکا اکا شرمونجون شیپان 1800 اکا دنیا شیپان 100 اکا بختیو او اکا حکیمجون 4300 6300 روبل دیگه اکا اوش شاشینا بریم دارش اکادمی می پارتوشینا بریم اکا دلیجون جوشی اکا دلی ملی اکا دلیجون اکا دلیل مو 600 پارتا اکا دلیل مو 600 پارتا 400 روبل دیگه شون اکا بریم دارش اکا رقمی 5 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 1 اوش چاکا رقم 2 میرین دالشی بولشی منشی او میگن شهرنا گلا دا او تا کدوم که فوقنا ساکن یا از رقم 2 میرا کو همه کسا شون شهر زنده اوش رقم میگه اکای بخیار رقم 2 میرا کو لایک بلاغت باشه تا با موش بزن شفا لایک بلاغت باشه تا با موش بزنیم دالش آباد بشه شهر دوست آمو بگیر از دست دوست بعد عروس واسه میگه دیگه باردوس یا از رقم 2 رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 دار اکمل دارشی اکا اکیون 6200 اکا بختیار شپا او بودی کارتا دا 500 میشه یکم هزار یا پارتی 2000 او نوناکا اکا دنیا شپانجون اکا دنیا پافتور میشه اینا اکا شادمون شپانجون 1700 نونا اکا داره شپان 200 روگه ما اکا دنیا جان پافتور او اکا بختیار 2000 کارتا زاد رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی او بودی اکا امینوس او توز مینوس ساعت بودی اکا او بودی پول نداشتی پول کارت تا برو اکا جانیما دیگه مینوس ساعت اکا کارت نظر مینوس میکنیم شیدن 400 اونو در خود نداره اکا ما رقمی 2 رقمی 3 میرین دارشی بولشی میشی گلی رزا کس هایما دوست رو خوش میگوش برزا او بود بشه شفا دوست او باشه فیگیر از دوست گلو باشه گل بادو رقم در او شاس 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 رقم دارشی اکا دلیل شیپالانجون نوتا او دیگر اکای شدمون نوتا 1600 روبل دیگر اکای دنیا نوتا 400 روبل دیگر اکای بخیر 1900 روبل دیگر اکای یعنی 5900 اکای حکیم
Aka hakim 5900 rubl دیگر. میره دارش رقم 3 شرینار 12 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 مشکل ما 10 رقم 1 شرینار 21 رقم 2 شرینار 21 انا کار کدوم چیزا 21 ایپاری بارا مدونه 300 رقم 5 رقم 2 مرحمت بارا درست 100 روبلی بارا اکای بختیار نپرسیده بدون بارا چورا مدونه کو میره دارشی اکای بختیار 1600 اکای حکیمیون 5600 میری هفتو اکای 7 6 اکای درواده یک سه اکای دون چی باید گرفتی چی باید گرفتی چی اکای دون نفهمیش اینا درو اکای بنا شادمان مدور اکای شادمان 21 بود اکای شادمان تو باشه برای دستی اگر شرنا برای دستی بول برسه میگن رقم 1 21 بود شرنا میگن رقم 1 21 بود minut ها اکای دله درو وارد بود اکای چرا کشینا یک هم دواره شرنا رقم 1 خش دواره برای دستی میره دارشی برای دستی اکای بختیار جون خود همون 1900 دیگه شرنا اکای حکیم جون 5700 میشه یه رقم اکای حکیم اکای دله 400 اکای شادمو شرپانا اختمون 1400 روبل دیگر بریم زدگیر اوشا و اکای رجب جون خوش اومدیم اکای انا مونیجا هم درو مادا آدمو درو مادا شیره نه اما خودش درو 1200 روبلی او میگن گل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد از ها واقعی باز ما بازمین بریم رقم 5 دنی 6 میل کارتا میکشه 1200 دیگه اوشای مایل اینو بگیم من دارشی اکای دلیل ما 600 دیگه پارت ہوتا گپ اما اکای دلیل ما پارت ہوتا ای زنده باشه شیره نه گل تریزا کس همون نفت نه خوش میجوشو بریزا ای آباد اکای امروز سلام علیکم شب اکای امروز علیک سلام شده اخشای خیلی ما اکای امروز روز جمعه با افشای کورم میشه کار میکردم بعد ساعت 5 6 هفته باز دیگه روز جمعه کار نمیکنم دیگه شوگیر میشینم اکای دلیل پول دومال اکای امروز سوزش بیاد تا سلامتی و صوت این نه است خوب اکای دلیل شیپان 200 روبل دیگه دونم تا زداگر اوشا 1200 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 بو 20 رقم 4 رقم 5 20 رقم 4 اوش 4 8 میلیون دمی برای اومد کلیسا دفتا کاکا دست یکا دواره ها اومد کلیسا اکای حکیما بگیم رقم 4 با 22 زن بریم دارش رقم 5 ها اکای در رجون 200 بودن نگشه نه بریم همه کسا شاید کنیم زینده و سربلند خانم بولوشه لایک شیطانه و فراموش نبکنید شیرین رقم لایک همه زنید لایک شیرین لایک فراموش نبکنید شیرین آباد باشه در اکان سبتا گل برمان میره گابل رقم 5 میره 5 شاید یک سه چورپانک میره دارشی گولی باشه گولی بکشه شیرین دابله منیز اکای دلیل شیطانه 200 شیرین اخته اونا او اکای شادمان شیپان 1300 روبل دیگر اکای دنیا شیپان 300 روبل دیگر اکای بختیار 1700 روبل دیگر اکای حکیم 5000 8700 باشه 6700 روبل نمونه کامل داشتید اکای شما 1000 اکای تاکید نواسا باید حوض کل تایی پردار اکای 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 باشه کویما خاکی خنده بور رقم کشه 21 11 پاری ای دو انیق وارا 300 روبلی وارا 300 روبل رقمش 7 میشه پارا 6 نشون دو او اکای سالجو الک سالون شرپانا اکای خان دیما الک سالون
بریم 2 درآمد 1 درآمد 4 5 بدون 7 بدون 7 تا دیگه 4 5 خودش بدون راکت ما اکا اکی 6100 شما اکا نیست وقت قبل بزرگ دارم فکر کنم درو اکا دنیا شیپا او میشه اکا بختیار 1400 اونا رقم 7 تصویر بوش نگه اکا تاجیکن است اگر تاجیک بچه الکس آفشان اکا 7 برابر اکا دلیل خیلی است اگر که 7 برابر بگه اکا دلیل 300 اکا سویبو رقم هم درو مادام اکا تاجیک خشون شی نه برین داش رقم 7 ساسه اسمم همینجا بود برو اکا اجازه همینجا بود با کی شد میره اکا دلیل 300 رقم که 6 رقم 7 رفتیم هم دا بو بولیم هم دا پیشنهاد کمونی 1800 رو بود ای او میگه گل برمان از زمین عجب گلی نوزنی دید که وظیفه همین باز رو از زمین ای زینجا سربلند اما ابو بشه لایک باشه تا بالا همش بزنید شما لایک باشه تا اکای دلیل داور گلی کشیده نمیشه شیدار 300 اکتا کشیده هاف 1 2 3 4 هاف 1 2 3 4 هاف 1 2 3 4 5 6 بریم اکای دلیل داور گلی کشیده نمیشه اکای دلیل 300 اومد شیدار اوشدیم بریم رفتن همون توره اومد اکای انا حکیم جون 6000 سال اکای بختیار 1400 که دنیا او اکای دلیل او بریم داورش رقمی هفت 1800 آشوا رقمی هفت حالا 22 رقم 1 ترینکاش که رقمی 2 22 برای گای در رقمی 3 20 رقمی 4 22 بوده رقمی 5 20 بوده رقمی 6 20 بوده اکای بختیار او شاکم دارشی او میگه گل برمان از زمین رقم 11 رقم 2 عجب گلی نوزنی دید که وظیفه و ادمین باز درآمد بر زمین ای زنده و سربلند خانواده بشه همه کسا خوشحال شدن او میگه تا اکا دلیل تافته باشه رکت میکن شدن اکا دلیل تافته باشه رکت کدام میگه شیطان انجام میم دارشی رقم 1 رقم 2 شدن زنده و سربلند خانواده بشه آشا اکا میگه زنده باشه اکا دلیل بوسه 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 رقم دارشی تا اکای دنیا پافته رکت که اکای دلیل رکت اکای شدون شیپان 1200 اکای دنیا رکت اکای بختیار 1400 داشتی 3200 میشه 3100 رو بدون اکای اکیجون 5900 تا اکو پارتا که بوده دوام بده اکای جون می پارتاییم اکای دلیل اکای دنیا میریم اکو می پارتاییم شیپالانگو میریم دلیلش با اکو رفتنگی صبر میکنیم و رقمو خورده میشن بازی میکنیم رفتن حالا اکا میان زبریم اکو رکت پارتا یا کتره و مزار نیست تو کسل چی کور ندار که پانسه تفره بکنیم کتره بیاست کنم اکر دلیل شیطان اخذ 600 پارتیسیون اکر دلیل 600 پارتی 400 میمونه اکر دنیا 1000 پارتی 900 رو بیلگرد میمونه برین دالشی رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 7 22 رقمی 1 رقمی 1 خب که 22 برای 300 روبل اکای دنیاجو شده او خوب داتون نبیم چه خلیش رو اکای جنو تو گم کارتن و چالش رو ما خوبوش نوسا تو گاز که ما چه خوبوش رو ما خوبوش رو اکای دنیاجو سبحان که والا 300 روبل 4 5 مدرو 1 مدرو میری 4 5 اکای انا حکیم 5300 میمونه اکای بختیارا 10800 میمونه میری اکای دنیا درش میمونه 600 روبل میمونه میریم دالشی بولش میشی اکادیونه که می دیار زیاد مثلا موهی دست همین خلاکی نمیزنین التماس دیگر روزتون دا پریمیر دوره که از ممکن 1000 رو تا 5000 فرستگین مقصد پاشش وارد اکاد پاشش دور وارد دا وجود چون میگه کارت سال بشو
400 100 روبل دیگر مقطع بغدادی بریم دالشی دارن اونجا بگیم سال شو دیگر رو بزنن شده میدونم اکای بختیار وقتا بگو خب نه اکای بختیار جان گفت اون نیست همین اکای دنیا خیلی روزش بشه هوا بوی میته روزش بشه خیلی بو میزنم مقصد چون همون روزا نمیگه که باشه کارتن از سال بشه دیگر رو بزنم فقط روز رسه وای 1000 و 50 شد دیگه پول میگه نو کنی بریم اکو همه دا بود بوری همه دا پیشتری شیری دار بیا دا او تا کنه کفون سر کنیم بریم همه کسا شما دیگه کنیم انا kuma bir yakın kişi nişan olur yakın var ya Akay ana hakim point adolfetaj noma akay bakıyor da azor haksaj noma baş yolda akay ha yakın sen şöyle gel akay çok rafti hamma da buri bu hamma da peşleri 1800 ruble o şava şöyle Gila da o ta kadın kafana sağ kadın Verin dalışi. Çor pan şah şaf yak dese. Çor pan şah şaf yak dese. Çor pan şah şaf yak dese. Akay baktı hocam fıtakamon 2800 akay hakim pan ya dose sabunda geta. Akay dalın şey pan fıtamon 100 ruble digar. Verin hamana burd bori bakın Roma akay dünya boş akay dünya 600 ruble digar. Akay BMW alek salam kuşan şeyden rakami çor. Bisidir. Akay BMW çor akay akay pan. 20 رقم 6 20 رقم 1 اکای بیمیدو صاحب میکنه 6 نه رقم 7 10 رقم 1 21 رقم 2 12 رقم 3 20 رقم 4 o 4 رقم 5 رفتیم اکای بیمیدو چول şeyler کار برو زندگی و همه تینجا کم فقط برای چول o 4 رقم میگیم 4 رقم 5 می دال چی بول چی میشی Tamam arkadaşlar lezon gelmez. Akşam 14 akşam tabi havada bu golü var havada peşleri sorunu gidiyor var ama zamin acayip bir bozanın hiç kıvada havadin bozanmak var zamin o bol eşe şeyler düz 10 boşa kiyle das lütfen alıp var fır gel diye bağlı. Hatara gör girme ka. Akşam şu akşam paylaştım. şah yak deste tamam akşam şolun da varsa ben savuşuyoruz ya ketan bütün şeyler. Ama kimin daha zaten şolun da varsa zaten neyse gel. Verin dalışıyı. Akay şodun nomuru tapar akay şodun. Akay şodun nomuru tapar to. Akay dali o meşe akacınma. Akay şodun rakam ise şey falan 1200 doşa 1100 akacınma. Ama aktor akay dali sade parto. Akay dünya şey falan 500 ruble maka. Akay baktör 2700 ruble Akay haki 5300 cami 5000 6900 ruble Beni dalşi. Akadin ama da efin ama ma hafız peşine ama da efin ama ku gaz hani ki çiğ akadin mo zira hal var metin tuğra. Beni dalşi. Havada burd boris. Akad alod khuşan akadin ma rakam 5 20. Akad nuni khuşan akadin ma rakam 6. 11 hama kasa khuşan da rakam 7. 11 Alex akad jaljon rakam 1. 10 rakam 2. 22 rakam 3. 20 رقم 4 برای میشه پلنگو با 22 برای درو مرحمت 300 روبل شروع هم اصلا خجا کو برای درو مرحمت رقم 5 درو رقم 1 درو 7 6 درو رقم 3 کم درو شپا اکای شودمون نمره تمام تو شریف ها اکای شودمون نمره تمام کن میری اکای حکیم جون 6300 روبل دیگه دونا گام اکای جواب اگه داخل متشیلا اکای انا بختیو شپالانجون 2700 داشت شیرنا 2400 روبل دیگر دونا 7 6 اکای 700 نه پارتیم اکای شودما و سیام گیخت جوارم شیخش برام بود دو رقم واقعا شما
ای پیش اکای دنیا خود در درو آوردی گفتی کارتر ساز میشود شد نه بریم سر اوج اکای جلال گیرتگی ای بریم دالشی بولشی میشی رقمی دو رقمی سه رفتین شد نه بریم همه در بوری و همه در پیش روی خواهانه او میگیم گل بار من از زمین عجب گلی نوزنی دید که بعد تو از این باز بر من بزنی ای زنده باشه شیرینر او میگیم اول میبینیم اکر جلوجان از کمی سه اختر اکتر بکن دوارا تو خد دوارا از دبوجی ترافی با چارتون نکی دواش اکر جلوجان سه دسته بکن درگیر او شما 1800 میشه گل بار من از زمین عجب گلی نوزنی دید که بعد تو از این توغرا وضع در زمین من دارشی باشی اکای بیمه گفته بود در حدود پلاتو او شرخی اکا باز یا اکای اونا باشن آباد چی تاشینا من دارشی یا به اکای جلوجان توغرا من مکوز درگیر او شما 1800 روبل گل در او تا کنه که فوکمون ساک باز خوله بشه بازی بکنیم توجیک بچه صبر کنید رقم خوله بشه بازی بکنیم شینا رقمی 3 میشه همه 3 20 4 رقمی 3 20 دو نشان از سه کشیدیم رقمی 4 رقم 5 21 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 20 رقم 1 اوشانگه کوامینا کاکه شما چند میزن اکای شما پول برا شنا حافظه رقم 1 برم دوره حافظه رقم 1 میریم همه دا بود بوری و همه دا پیشتایی شده گل دا او تا کده که فوکفون از سا کریم گل برام از زمین عجب گلی نوزنی اکای داره اسمی چانسو پارسا بشه حاف رقم 1 میریم همه کسا شما ده شده آباد باشیم اکای شما 1000 تا پارتون او باشیم پول تا پارتون شده رفتن 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای شما 1000 تا پارتون شده بریم اکای دلیل شیطان جون 1600 روبل دیگه دونه اکای شما شیطان انا 1000 او دونه اکای دنیا شیطان 400 روبل دیگه دونه تمام اکای بختیار 2300 دونه اکای انا اکیو 6100 دونه اکای شما 1000 تا پارتون شده کوب نویس اکا رقم 1 شما اکا جون ما اکا جلوجو حاضر ببین اکا رقم 1 12 روی کار شما میاشید توغرا این اکای شما 1000 تا بگه اوش نمی اکا جلوجو توغرا و روی کار شما ما آمادگی است اکا 1000 برا اوش 4 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 31 رقم 7 باشد توی ما 20 رقمی من رقم 6 7 رقم 6 با 31 اوشا اکای شما پافتای رقم 3 اکای شما 1000 گراف اکای شما در بیربند دفترگر پافتای رقم 6 رقم 7 همه در بود بوری و همه تشریح اوی داشت که پاس کنم اوکی بریم گل از بالا پاک کردیم که فوتوفون از ساک کنیم گل بالا از زمین عجب گلی گذاریم دید که شکل خشو اکای شلمونجان شهر نرجان نمیشه کجانی ما پل داشت کجان روی کنی چخری جمع شکل که پلان روی میتی با ملیت کشکو پافتا باشه کجانی ما پافتاش کدام میگه شهر اکای شلمون پاس باشه کجان پاس کنیم بریم دالش کجانی ما اکای BMW همیشه اکای BMW بریم همه دا بود بوری اکای دلیجان هزار انا 600 داشتید در هزار او کارتا دادی اکای شلمون پول تروی کنم اکای دنیا شیپان 300 روز دیگر اکای بختیار 2200 دیگر اکای 5900 روز دیگر میپرتم تمام اکای شلمون میپرتم نجات میکنم میپرت اکای شلمون بریم داشت کجانی ما من اکای جون بود چهار خیلی پول تا پارت داره کام فقطی من حیرون ندارم کو اکای دنیا شیپان 400 داشت 300 او دیگر همینجا تمام اکای بیوی جون صبر کجانی ما میشه در کاس خود فولی
میریم. اکلا هست انا bu 500 parça اکلا شدمون 400 میمونه اکلا hayron. انا kimin davşı اکلا شدمون kula partaka اکلا شدمون akami 3 500 par 400 میمونه. اکلا جلوجو پول دونگه شینا اکلا جلوجو رقمی 7 12 اکلا جلوجو مهم هستیم رقم 1 10 مال آخر که توجی باشه با شامل رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 5 21 و رقم 6 می‌بینید تمام اکلا توجی بچه ما خرسان که تاسیس شینا 5000 رقم 6 می‌بینید همه دا بول دوری و همه دا پیشتاوی قانون به اون میگیم گل برما از زمین عجب می‌دونید دید که واسه تو از من بود برما بر زمین obbo doşe şöyle ama kısa şaşı tango zinda ve sarbalandı sonu obbo şey laika başata ve balagata balboç devam ediyor. Laika başata ve balagata bamuş balboç beder. Ha zaten atma yakın şarj. Ama akay derece pafto bulaş bir şey fena. Metone her doktora her kay pafti. Ne akay ana tecrübacı makta göstersen ki o şeyde futbol ona yürüter. Akay şu zaman muziğe akay şu zaman sen dur gel maka. اکای داره روش کش کارت 1800 اونا اکای انا دنیا 200 روبل دیگر اونا اکای بختیار 2100 دیگر اونا اکای اکی 5700 روبل دیگر اونا بریم دالش بول شاید اکمی چند اکای اینجا 5 دادم اکای اکیمیون 6300 اونا که ما 5000 اکمی 6000 اکمی 6 22 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 اوش چاکه داره رقمی 7 میریم همه در نور بوری و همه در پیشتری کنیم اون میگه رقمی 6 اوش آیا رقمی 7 میریم اوه اینجا فوتبول هست بریم 6 رقمی 7 میریم همه در نور بوری و همه در پیشتری کنیم گل برمان از زمین عجب گلی یادنی دیست بده تو وقتی گل برمان بر زمین اوبود باشه شیرپرانگو زیده و سربلند خانه اوبودشه تو در این خانه مبارک شما اون بگیم گل رضا کاش 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 من دارش اکای شادمون شیرپران 200 روز دیگر اکای دلای شیرپران 1800 روز دیگر اکای انا دنیا شیرپران 100 روبل دیگر اکای بختیار 2000 روبل دیگر اکای 6000 سال اکای حکیم ترینکاش کارکاروچی اوش رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 خود کنه 12 یا الو الکساندر لا o tinjo aka tinji bile kaja akali hafif o akano tamam aka baktı no mu çaka o ona gel akama dina diga kaçacak bu zaman halı var mekin gavimiz خود بریم دالشی بولش میشه رقمی انا جاکای بختوردو خدا چخالی کنیم پول ترکته کنه که ما یو بیس تاکای بی ام وی همینجا اکای بی ام وی بریم رقمی ها فای رقمی اگاتیم اکای بی ام وی همینجا شیرین رقمی ها بریم دالشی همه دا بول بوری اما اکای بی ام وی رقمی یک اخیدو نه بیستا اما اکای بختوردو چند پول روز بینیم شکل ما اکای بختور شیرپایان 2000 دوری در اکام ساختم میستا لبو برای تو خوب میری چند پول داری اکای اکیون حوز میگو شده اکای بی ام وی یک اخید اکتا میکنه شده این اکای اکیون ای سوکتو قدی پول تمگو تو چند دوری آن اکیمه در اینجا مجا نانه کنو میری دارشی اکای عبدالمالک حضور دورا میری اکای انا بختیور 2000 دورا اکای رجبو
600. Акай Акинён 6100 5900. Акай Бахтиёров пас карда мерава. Акай Дунё о мешин. Акай Дале Шерпаран 2600 донака. Акай Шодмон 100 рубли дигар донака. Акай BMW рахатаваки мери далши. Зинда бош Акай Акинён. Акай Акинён дар вараи 300 рубли дроварда самта тамом. Гарош дане Акай вигира мегири академи ма бери. Акай Шодмон ки Акай ана BMW кучоша ки BMW гин бита рақами гириф. Мерем далши. BMW рақами 1 BMW 1100 рубли дигар он Акай мери далши. Он Акай BMW рақами 1 20 рақами 2 хушон академи ма ҳава хасан 22 рақами 3 21 рақами 4 10 рақами 5 тринка шаф рақами 6 31 рақами 7 22 рақами 5 гайда ва рақами 15 рақами 6 мем Акай дунё пафтори Акай BMW хеле рақамҳо чатишена Акай BMW Акай ана Акай BMW хеле рақамҳо чат ё не мерем 5 рақами 6 рақами худаш ҳам мегирӣ инда сарбаланд боше мерем Акай дунё пафтори шена Пас по жизни. Пас по жизни. Я Акай дунё ту бахтба аҷоиб дар бор меҷуда бахтба сафар мешуда. Шон Акай дунёҷон шена ободу шака. Тамом Акай BMW як дира дахил метем по жизни. Акай ихтиёр по жизни. Шаб як ду се чор панҷ му мешка маҷбур мекунӣ ки бозӣ каншӣ на. Мере далши. Акай Акай BMW ду як 700 рубли дигар ма Акай Шодмон Шерпаран. Однуна Акай Дале Шерпаран 2400 ona Акай Дунё. Нестан далши. О Акай Дале пеша кашидан гуфтам Акай шеда. Ана мерем. Акай Акинён Шерпаран 5900 рубли дигар мака. Мерем далши рақами 6 20 рақами 7 10 рақами 1 20 рақами 2 12 рақами 3 22 рақами 4 10 рақами 5 21 рақами 13 рақами 4 о Акай Аскар BMW ду як Аскар 13 рақами 700 дори о Акай Шодмон мен далши рақами 5 ҳамада буд гори ва ҳамада пешдари хонем ау пас пажиз 13 мен рақами 4 шон академи ва зинда ва сарбаланд خانه‌آباد باشه توی دقیقی خانه مبارک شده جابگردیدار رو خورای ازن اونا رو لکت بامازن لکت آمه برن اونا تکیمه پدا رقمی 13 رقمی شما این 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 رقمی داشتی اکای BMW 700 داشت 500 روبل دیگه شد اکای شادمون 500 روبل دیگه اکای داره 10200 روبل اکای یعنی حکیمیون شیرپرانجان 6100 روبل دیگه اکا درختم 4 رقم 5 رقم 6 رقم درختم 4 رقم 5 رقم 6 رقم یه رقم یادک نیست اکای داره 7 6 تومن میره داشتیم رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 23 رقم 3 او شاید رقم 4 بریم او میگم رقم 3 او شاید میگم رقم من دارش رقم 4 همه دا برد بریم و همه دا پیشروی خواهانه یاد برام از زمین عجب گرین در زمین بیت که برای تو حتما جابه 3 رقم 4 همه سخت شکل ما زنده و سربلند خانوابا باشید لایک و باشتا و بلکت خاموش تو بالا باش زدن و شما زنده و سربلند باشید آباد باشید شیرپرنده و آباد باشید حالا که من درشی 4 5 6 7 دولان من درشی هاپا کم است هاپا کم است اکر BMW شیرپرند 500 داشت 300 دیگر اکر شدمون شیرپرند 1000 او دیگر اکر دلار شیرپرند انا
2000 آوی دیگر اکی وقت نیسته اکی حکیم شیپان 5900 رو دیگر من دارشی رقم 4 رقم 4 شروینار 20 رقم 5 شروینار 10 رقم 6 شروینار 21 رقم 7 شروینار 11 رقم 1 شروینار 20 رقم 2 22 رقم 3 32 بود رقم 3 اوشی چواکا 3 بار پادریاش میگن که دست که اوید نمیگوید که کیو هستی میگه رقم 3 رنگ اکا حکیمش اکا حکیم 5 بار پادریاش و 4 بار این رقم 4 3 رقم 4 همه دا بود همه دا شوی شده آباد باشه شپاگو دوست آن باشه دیگه دست دوست یک عروض برسول گره دیگه بردوست این نکنه گل دارم از زمین اگر گلی نوزمین دید که بعدش ها وقتی باز دارم بر زمین شما در تجربه ما هم اکتا 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکر بیمه شیپان 100 رو اکر شدمون شیپان 1500 اکر دلیل شیپان 1800 اکر حکیمجون شیپان 5700 میرین دانش باشه رقم 4 رقم 4 باشه که ما 21 رقم 5 شرینا 21 رقم 6 شرینا 22 رقم 7 شیپانگو 21 رقم 1 شرینا 10 رقم 2 باشه که ما 20 رقم 3 باشه شرینا 20 رقم 6 رقم 7 و 22 او میگم اوبو باشه که اشاگه گلت رضا کسا همون نسخه خودتون جوشون برزا از اینجا باشه شیپانگو 6 رقم 7 بریم همه کسا شما شیپانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض بانکو گیره دیگری بعدوز این هر کنگی شیپانگو آباد باشه شیرین آباد باشه هر کی ما رو یاد کرد از دانش برخدار رو تا تمام دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید آسان رو گونه کنید یک او میگه میرین دانشی همه دا پول بوری و همه دا پیشتری 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 این نه کومینو او شلوی نه اکجونا مکموشین اکای بیمجون 100 دوری منو 300 شیدا اکای شلمو 1500 دور اکجونا 1400 اونا اکای دره شیپان 2200 اونا اکای انا حکیلو شیپان 5500 اونا میره دالشی رقمی 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 15 رقم 6 به این چیکار کی یک رقم ماندا بسیار بیا کارتا یک رقم ماندا بسیار چی کارتا بعد داوود ببخه بیاجو اصلا شما گپ نفهمید 5000 رقم 6 بریم اکای شما گپ شو گپ تمام اکای بیاجو از بمیشه رقم 5000 بریم رقم 6 گل رقم داره زنده باشه شیپاگا و همه دا بود دوری و همه دا پیشتایی شامل شده جلو برای من از زمین عجب گلی نازنین دید که بعد از این بود دارم کارتا یک کوریکشن من دا بسیار نبیا 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم obol بشیم اکای بیبه شیپاگا افتم اون اکجوری من 100 پارتا بشی اومدگی اکجوری من 100 مینوس بیده که 2800 رو بگم من اکای شما 1300 رو بگم من اکای دلیل 10000 آدونا اکای انا حکیمجون شیپان 5900 رو بگم من میره دالشی 11 21 6 11 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 30 رقم 4 10 رقم 5 22 رقم 3 و شما رقم 4 رفتیم او میگیم اکر او شامل گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که بعد تو از این بود دارم از زمین ای اوبو بشه شیطانگو همه دا بود بوری خونیم 3000 میره و رقم شد او شما هر کی ما رو یاد کرد از اون برخدار بود سلطان دوستان رو گونه دوستان مهربان رو گونه در جهان به دوست بودن مشکل آسان شد کسا گونه ای اوبو بشه شده این هر کمیدان بود بری دارشید رقم 3000 رقم 4 رفتیم
4 5 6 7 دوره بعد 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 اکای بیوی 1800 اکای اناشودون 1800 اکای دلیل شیپان 1800 اکای حکیم شیپان 5900 5900 bu اکای شودون اکای میا برده برود ما شو که پاسن تمه و رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 اما رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 2 شاکر رقم 7 شدن گل برآمد از زمین عجب گلی نازنین دیدی که برای پا از زمین باز درآمد بر زمین یه زنده و سربلند و خرابه بشین دو زد میره و رقم 3 هوا کسات شده شدن لایک باشه تا و برکت با مشت بالا بول چی دادم میده دو زد میره و رقم مایده رقم 3 اون شاکری کیه اکای بیوی جون میگم اکای بیوی o şarkı beni dersi. Rakam iddia se çorpan şarşaf yaktı, se çorpan haf yaktı, se çorpan şarşaf yaktı. Ama kimi akay beybe şeypan hazır şarşaf da hazır o akay şorban şeypan hazır şarşaf bir gam akay dalay şeypan akay şorban to hazır hafsal mı akay dalay hazır şarşaf onu taka. Ama akay hakim şeypan yok tamam 5500 ruble gerek. Ben dersi. روز میگم مفکر ما رفتوی روز میگم رقم 3 21 باید گفت من گفتم فهمیدم رقم 4 20 رقم 5 20 و بوی میتونم با رقم 37 رقم 7 20 رقم 1 یا 12 رقم 2 20 رقم 6 اون شاید رقم 7 بریم همه دا بود بوری و همه دا پیشوی اخدا ها اکا دینا قریب 5 روزا چند روزا با مون بگم رقم با ما دیگه بوید شو ampla. Hayır lan hamish şanslı soydu. Hamish şavi ve budi kayıtlarına akay dünya hamish budi do. Baxdo hamish budi do ama akay so'roy tagiyo. 4000 roy kadam 5000 roy kadam. U şavi u şav. Takma bozdu. Yine bana budu. این ایروز وقتی بویدن میگه که کارت تشکیل بویدن پس پاجیز ما میگم مثلا مجبوری دیگه نمیشونه یا کدام کار بود نمیخواد اختیار شینا اختیار کنیم اکای بیمه شیپان 1800 رو دیگه بنا اکای شما 1700 رو شکر 1600 دیگه اکای دلیل شیپان 2000 رو دیگه اکای 5300 اکای رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 23 رقم 5 11 رقم 6 کلام رقم 6 20 رقم بیام کارت میگن ناودون دارم اینجا بلند باشه برام دسته بالا باشه آکوز باید کارت است یا تاکو 14 رقم آخه اکای دلیجو من گفتم همین کار گلت ما بونه کشتنش پرابلم نیست اکا پرابلم نیست شدن گلش را خواهد بونه گلی تمام گلی کشمارم گلی بونه تمام گل میکنه کشتن چی از آمدی که کتاب مینه چیه نه گل کنه وقتی میفهمم که گلیه تمام گلی بونه تمام گل خلیش کشم میفهمم چی نه شیخته قمتی 1 2 3 4 5 6 7 8 9 همه گلی باشه گل میکنم پرابلم نیست ولی همه دا بود گلی با همه دا پیشنوی اون میگه من اکی یه این طرف من مدیرش دا بود جوی بود این رو میکنم نه دا بود این وقت گل انا اکی
14 بوده رقم پنج چیشی یه شکل اکنون بوزی رفته تا شنا 14 رقم پنج همه در بود بوده همه پیشایی کشید جو اکنون تقوی باید اکنون روز بشه اکنون شروع خود بشه میریم شروع گل از آو سر کردیم که فوتوفون از سر کردیم همه در بود بوده بود همه در پیشایی رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 ابلا بلند فراموش اکنون ای گفت گل کمیشن اکی 5700 شیردار اکی دلیل شیرپرنگ 1800 شیردار اکی شورما 1500 شیردار اکی بیوی 1600 شیردار بهش اکو میتیم خولش هم موضوع میکنیم در اکیل بیشتر خول میشه رقم 5 ترینکاش او رقم 6 روموس یا 20 خط کارت رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم یا بله 1500 رقم 3 20 رقم 4 20 1800 1700 1800 1500 1500 رقم 15 رقم 6 او میگیم همه در بو کارت نوای کام پاکمون میکنه تو یک کلوش نشه 1500 واقعا برین داشتی بولشی میشی بلند او تا کردن که خودم سر کردیم گل بارما از زمین عجب گل نوزنی هیچ تو وارد با زمان بر زمین شش گل تمام گلش میکنیم 6 7 گلی دو گل بوده گل اکای ساتور شون شینا تمام اکای ساتور او شقتی من شینا او بولش شون کن 5000 کم 6 رفتیم داشتی 6 7 1 دو گل بود فراموش شده یعنی دو گلش میکنه کاس داشت اوشی جونش جواب انا اکتمال داشت یک توضیح شکلی میره ما یک توضیح شکلی ما یالا دفتر سیاه اکای ساتور شون کن اکای حکیم شیرپران رقمی 5 رقم 4 اختر 5700 داشتی جمعی 600 میکنه میشه 5300 دو کارت دوازده 6300 دو کارت دوازده خیلی ما 200 تا رفته گرد اکای شدمون رقم 3 اختر 1400 دیگه من 2500 شکل میریم دارشی اکای بی ام وی شیرپران دو یک اختر که جون ما 1400 رو دیگه رقم میریم دارشی اکای دلیل رقمی 7 رقمی 6 7 6 اختر کرد 1600 خدمت کنم من دارش همه کسا شون شیرپرانگو اون میگن شیرنا او بود باشه رقمی 6 رقمی 6 شیرنا 11 رقمی 7 رقمی 7 شیرپرانگو 10 رقمی 1 شیرنا 11 رقمی 2 10 رقمی 3 شیرپرانگو این کارتن ها یک نمای کم پسنس میره 21 رقمی 4 رقمی 4 33 رقمی 5 رقمی 5 دا رقم 4 اوشو شاکر رقم 5 داشت همه دا بود دوری بلد همه شکلی اون میگن شیرپرانگو گل بارما از زمین عجب گل نوزنی دید که برای تو آدم بوده و بردیم خدا باشکه اکل سطور خود خودش رو اکل سلامتی و صوص پینگ همه خوب آمده 400 میره رقم 5 همه دا بود دوری و همه دا بلش ای اکل بینگه خیلی میگه بکن همه یکون باره 400 500 نگذاندم یکون 5 6 دور 300 دلار گذراندم چون که دست برابر یک دیگه خود اتنا تکه شما خود دیگه او اختیار در پلا پات واتساپ نیست پلا حوض را که تاشینا 5 6 7 1 2 3 4 اکی پاس نکنه اکی برای اکانت چی اکی ممکن بره چانس میشه پار چالی که ما کردیم اکی 6700 اکی شما شیپران 1300 اکی بیبی شیپران 1200 اکی دلیل شیپران 1400 نه دانشی bu ne şansı da praktik raqam pay hakim ne 24 raqam 6 20 50 zor tamam da WhatsApp ne raqam 7 da WhatsApp ne raqam 1 trinkaş raqam 2 da raqam 3 da WhatsApp 20 raqam 4 bu ne hol raqam 23 من رقم 1 رقم 2 داشت همه دا بود بولی و همه دا کشتاوی فهمونه گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که از تو از بینای بود دارمد بر زمین بخش دو خوب بلد پیکی بارا نمیشه همه بود بولی رقم 1 اوش همگه و رقم 2 از زینده و سرگالان و خانوابو و شکرانگو تو داری خانان و بورا شایی لگوداری و اجاب دو ها اکا داریم گولی باشه گولی اکا اسماعیل و علیک سامتا اکا اسماعیل نومن 1 علیک سلام رقم 11 رقم 2 2 3 4 5
7 یک 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 8 بریم در اکر دلیل شیپان 1200 رو دیگر اکر بیوه شیپان 1200 1600 کارت از اکر شدمون شیپان 1200 اکر 6500 بریم درشی 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 اکا بو رقم 2 رقم 3 دالشی همه دا بور دوری و همه دا پیشتری شدن گل برابر از زمین عجب گلی نازنین دید تو تو وزن بود برابر بردارید رقم 2 اشتون شما رقم 3 میل دالشی ای اوبول بشه شفالانو گل دا او کاکدی کپوکپو استاک گل برابر از زمین عجب گلی نازنین دید تو تو وزن بود برابر بردارید ای اوبول بشه شفالانو شما توما هوا کسا دومچا اکای تجربه سلام علیکم خوشحال اکراس صدیق خوبی سلامت صبح اکادیو همین یه جدا بیشه چهار جا میشه شدن خول میشه خول میشه خود خولی بود نبوده شدن نبوده که رقم بود چهار که اکادیو ما هر اکیمه در اکانت اکای دلیل شیپان 1200 او اکای بیوی 2000 او اکای شلون 1100 اکای 6300 اکای حکیمو من اکمات بوکما کشمون کارشنو بره دالشی رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 وارا و همه 300 روبلی وارا شده رقم 2 22 وارا شده 300 روبلی رقم 4 رقم 2 نکنه سه وارا واخدو قبل گذشته رقم 5 میریم رقم 5 بدرو وارا درو مرحمت وارا درو مرحمت اکر بیوه یک درو اکر حکیم 6000 اکر بیوه 1700 بریم اکر شدمون شیپان 1800 بریم دالشی اکای دلیل اکر دلیل میدون شنا اکر دلیل 6 ها اکر دلیل 400 رو دیگر میکنیم همه درو اکر همه درو ادموی درو کشون شیپانگو درگی اوش جون شوا اکر جالوجون ادموی درو همه درو مشکل اکر جالوجون میاد پولو بشه اول کسا شنا میریم 1800 اوش شوا دل برمان از زمین عجب گلی نازنین دید که تو از زمین بود برمان بردنین 1800 اوش نکو اکر جالو چول شدن سلامتی ها سوزا که نام کارو برو نشته که در اکر سنسان ای او بود دوشه 1800 رو کس میده اوش جون شدن دو دیگه رزا کس همون بسته خوش می جوشون برزن ای او بود دوشه که جالو او بود دوشه میریم همه دا بود دوری و همه دا پیشنوی خونه توی داری خونه مبارک ها اون میگه میریم اما اکر بریم که 1800 زدگیره او شکل جان شوا هفتیم 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 همه شوک تو کلایم فاطمه کشون شدن زدگیره او شوا رقم 5 20 رقم 6 22 رقم 7 31 رقم 1 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 7 اوش چهارده رقم 1 رقم 1800 روبل ای او میگم اکر اوشا انا که میرین دارشی بولشی میشیم همه کسا شما در اکاونت هستا گل داره و تا کدین که پسکون هستا کدین گل بارم از زمین عجب گلی نازنین دید که وقت ها از زمین بول دارم بر زمین ای او میگم شدن دوست آن باشه که گیره دست دوست که عروض باشه گیره دیگه بزرده ای دار تو رقم 11 رقم 1 رفتیم اوشا اکر که اکر دلیره اکر دلیل 1800 اوشا شدن میریم دارشی بولشی میشکم تکان تا نوای ایدار شد دوستا son kanatlar bu kızlar şava ana kanat akay dali şeypan de hazır o numara akay beyve şeypan hazır
500 دیگر اون جنوب اکای انا شدون شیفان 700 روبل دیگر اون اکای اکیم شیفان 5800 روبل دیگر اون اکا بل دارشی رقمی 1 11 رقمی 2 همه کسا شاک جنوب 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 7 او شاکا رقمی 1 رفتیم 7 10 و 16 و 22 زار او شاکا بگیم همه دا بود گوری و همه دا پشتاوی خومونیم 7 تا او شاکا بگیم گل تریزا کسا همون نوکا خوش می جوشون بریزا او بگیم گل بروی تریزا کسا همون نوکا خوش می جوشون بریزا او بود بشه شیرپناگو همه دا بود گوری همه دا پشتاوی خومونیم او بگیم بود بشه شیرپناگو این در تونیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 اکای دلای شیپان 2400 اکای بیمه شیپان 1300 اکای شدمون شیپان 600 5600 اکای حکیم بله دالشی رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 boşa koyma 11 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 3 o şu an رقمی 4 atıyor. Hamada bu grubu hamada peşkari خوانه می او میگن گل تریزر kaç tane bu noktada خوش جوشون بردا o بود باشه شیره رفتیم داشت او میگن شیرپناگو تو در این خانه مبارک شاه لابگریزه بگه دو ای خولای اعظم نمیده خدم لابگریزه بگه دو لابگریزه دو رقم شده اخیر تو می دالش شکلی گل برام از زمین از گلی نورانی دید که واسه بینه بود برام از زمین به آباد بشین شما در کو ها شما دی سه زن رقم 4 رفت دالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 رقم دالشی اکر داره 2200 دیگر اکر بیوه شیپران 1800 دیگر 200 اکر شدون 4 اکر بیوه انا 1000 اکر بیوه 1300 دیگر کارتای 3 زدن اکر شدون 600 1100 دیگر اکر اکی 5400 اکر بیوه 1100 رقم چه زدن و رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 21 این پاری کاوچ استفاده بالا بدونیم 200 روبل شیرپناگو رفتیم رقم 5 شیرپناگو بالا 200 کو بالا 200 سویبو رقم بدونیم سرازو اکر بیوی 1 3 درم اکر شدون 900 نمونه اکر بیوی 1 درم 900 نمونه شیر رفتن بریم افزاجو تجیکی اکای دلیر بدون اکر دلیر 7 6 اکر دلیر 2200 اکر 1800 1200 اوشا اکر رقمات اکر افزاجو رقم خوره صبر نکنیم بشه شیرنا چون نشون اگر اکر تعمیر زدگه اوشا 1200 روبل گل تریزا میگه تریزا کسا همون نفت خوش میگه تریزا ای زنده باشه شیرین از کارتان دوستان دوستانی مهربان در جهان به دوست بودن مشکل است مشکلات کنه کسان رو گل نکنید ای زنده و سربلند اما آباد بشه توی این خونه مبارک شود او میگه میره در شکل بینم او میگه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 حالا اکی میره در شکل بینم اکی 5400 5200 رو دیگه ای توی اکی او که میشه کارتا که فشرده ده اکی اگر 5400 اکی 5 اون مختلف بود کارکتری سکنی 5 22
6 10 7 11 1 10 2 20 3 10 4 بوشا 12 رقم 5 اوشا رقم 6 1200 رقم میگیم اوشا رقم حتما میگیم گل برام از زمین عجب گل نازنین یک تو تو و ببین باز ما بر زمین چشمات هم پوش تا آرام حس کن در دوباره حس کن برای ده هزارات برسی ده صد هزارات برسی ده میلیونات برسی پنج رقم 6 شده همه در دوری با همه در پیشنهاد کهانه به او اکای ara آزادی اوشای او میگم 5000 رقم 6 میره اکاجورا میگه زنده و سربلند باشه واسه 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 اکای اکای داره 1800 1600 اکای بیوی 900 اکای شلمون 900 800 اکای 6400 دیگه به دارش رقم 6 رقم 6 20 رقم هست نه رقم 7 یوزو رقم 17 است شنه رقم 1 حساب میکنم شنجام 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاکی خنه رقم 2 اشتراک رقم 3 و 22 شکل او میگه رقم 2 اکای انا یا اکای بیبر اشتراک میگه Biz de raqam istəyir, hamı da bu qoriba, hamı da peşəyi. Yine o da ekran bu parviz hazır parviz kərtə, hazır bu akmeda bu bir buzur etdim. Bax deyənə nə var zanı bu ma tu xəbər buzur. Ha? Oxutun bedlər, nə oldu ki? Sel çor pan şaşa yagdı, sel çor pan şaşa yagdı, çor pan şaşa yagdı. Böyle de arkadaşlar hazır şorsadır rüzgarına akade BMW hazır sadır rüzgarına akade şolu 800 700 rüzgarına akade hakim şepan şaşadır 200 rüzgarına. Böyle bakın ham kısa şan şepala agora rakam ise 20 rakam 4 rakam 4 20 rakam 5 rakam 5 22 rakam 6 rakam 6 22 rakam 7 rakam 7 11 rakam 1 rakam 1 21 rakam 2 رقم 2 boşa koyma. Trinkaşla para gay. Rakam 2 oşava, rakam 3 hamı da murduri, hamı da peşavi. Şehirler zinde ve sarbalandı. Konu bol için hamı kısa kuşa koyma. Dur, tam boşa ki girer ders dur. Bak aruz barkod girer de geret vardır. Au gir. Like kamerasını şeyler. Like. Like kimin egemen davranışı. Gılır reza. Ana kaka döneme kuşun benim dalışta çor pan şaf yagdı se çor pan şaf yagdı se çor pan şaf yagdı akay dalış şepan hazır sad durumu diğer onu akay ana BMW hazır pan sad durumu diğer akay şodmon 800 onu akay hakim 6 hazır o numara böyle dalış rakam ise 20 rakam 4 rakam 4 21 rakam 5 rakam 5 şöyle 20 رقم 6 شروینا 22 رقم 7 کدومه 22 رقم 1 لینک رقم 2 ها چه 12 نپرسیش یا از رقم تابو یا فقط دیگه تو که خونه یا از رقم دراتی همه را بود دوری با همه را پیشنهاد شده Gela da o takade kafana sakade ve davranış şetanга yakta rakam 2 belin darşı borçlu meş. Au megin gulbama azmin. Acab gulin notani dit var bu azna bozam. Bula faraş. Ve bekhatil beştekem jo faraş şu. Ya mücam. باز یاد بیام یک با چند تا بشیم دو با چه دیگه
Belki dedim ki şimdi millet futbol رقم یک بسته دم زدن بریم یک بسته دم زدن رقم دو بریم داشتیم یک بسته دم زدن رقم دو بریم همه دا بود ولی همه دا پیشروی کنیم او میگیم دالشی بود ساختی دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو یک کمان دالش اکای دالش شیپان تمام حضور او اکای بیمه شیپان حضور 900 اکای شما شیپان 500 اکای حکیم شیپان 5800 بریم دالشی رقم دو رقم دو 32 رقم سه رقم سه 21 رقم چهار رقم چهار 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 مشکل ما خب رقم میده با 32 شما رقم 3 رفتیم او مگه شیطانه و گل برام از زمین عجب گلی نازنین دید که وعدفه وعدنه بود درمد بر زمین و بود مشکل ما هر که ما رو یاد کرد از بانوش برسدار بود توتنان رویتان رو دوم نکنید هر تومنان او شاید اینو دوزی برای نبودن اینو وحشه ما باید تکنم اول ما باره 5 اکه گلی اکه دله دکیجو گفت توخی ای بلا تمام گلی میخشم شکر روز 10 زن همون اکه بزن اکه دلیجون با گل هم میزنم به گل هم او دروغ اکه بخید شما دیده بوار میشم حیران میشم کارته همین کارته پدن نالات 3 4 5 اکه چی این خیسه و همین ده این خیسه 12 میشه نه کار کنم اینا اصلا دالشی همین چیزا بوار نکنی شد دروغ اینه با همه دیگه گل کشتیم اکه دلیل شیپان جون 800 روبل دیگر اکه بیمه شیپان 2300 روبل دیگر اکه شلون 400 روبل دیگر اکه حکیم شیپان 5600 روبل دیگر برین دالشی بولش میشه رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 22 وارا 300 یک دو وارا تا وارا 300 روبل میریم رقمی 2 رفته شده وارا بدونیم 4 5 بدونیم 4 5 بدونیم 3 بدونیم اکه حکیم 5000 آش نمونه 7 6 7 6 اکه دلیل میدونه شیدار 7 6 دواره میدونه که بریم دالشی اکه حکیم جون اکه دلیل 200 رو میگم نکا اکه حکیم 5000 اکه شلون 400 اکه دلیل او ادهای 200 اکه جلوجون دارم الان اکه جلوجون دارم بده نری بریم دالش اکه جلوجون همجا بشمو نه اول اکه جون همین خود اگر 4 5 وای مزار او اکه گم 5000 کارت پشت یک طرف منو مدرو بیجا اکه داره بریم همون دور گوری و همون پیشنهایی نشه نشه خیلی تو خبر کرده شد вообще دستش دوباره نیست که بیمه نمیدونم برای چای سهر برای گنده کنده‌ها برای 900 رو اگه خواهید دادم 900 رو اگه من خواهم برای 600 رو اگه دادم 900 رو دادم میگم برای вообще که فقط این پلاسو دادم بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 هست اگه ده 7 ده اختاش 7 6 خوی افیت اپش که ده 7 6 اختاد 100 داری رقمی ده 11 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 باشه خاکی کنه رقمی 2 آشنا رقمی 3 1800 اکه شدون رو بگیر حکیم همجه اکه حکیم همجه اکه حکیم میره دالشی اکه حکیم همجه اکه 3 رقمی 4 میره همه دا بود بایو همه دا پیشتری فاهمایی دوست آن باشه که گیر دست دوست نک همه برکن گیر دیگر بردوست زنده و سربالان باشین بریم
Hava kısa kışlar kadına. Totamını dostlar buna koy. Çor pan şar şap yak dılse. Çor pan şar şap yak dılse. Pan şar şap yak dılse. Hakim benim dalşi bolşi menşi. Au again. Hakim ne say? Akay jalod hamca akay jalod. Akay hakim pan jalod yak tabi. Tabii ki pan zaman bu nasıl bir şey. Pan çor. Akay jalod pan çor khola şeyler. Akay şodmon 2100 ruble. Akay BMW 2100 ruble. Akay dalin o. Tamam akay jalod pan jayxi akay tabii ki şeyler. Çor agon kasarsa şey parango marhama akam çor. Akajano marhama bekne rakam çor mo kholi boday. Meren dalşi. Akay şodmon çora götür. Se ojo akay şodmon 2000 o numara. Akay jaloja burada şeyler ne dalşi. Rakam çor. Çor bistiyar rakam 5 rakam 5 20 rakam 6 rakam 6 bistiyar rakam 7 rakam 7 20 rakam 1 rakam 1 20 rakam 2 rakam 2 10 rakam 3 rakam 3 bu şekilde 11 bistiyar varadro marhama şey falan da sadik. Akoy varadro varamı se sadro çor nişoda rakam 5 benim dalşi bolşi neşi. Hama kasaf şumadi. رفتیم سه اکای شدمون 1700 اونو بریم رقم یک ده اکای BMW مدرود یک دو پنج چهار سه boş مرحمت یک دو اکای BMW شیر 50500 اونو اکای جلود 5 درو اکای جلود 300 میپرد چند مثلا اکای جلود جون اختیار 100 روبل گشت 500 پافته 100 روبل گلو 7 خونمون درگیر آش جون شیر 500 اکای پام بریم او میگن گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو عبی بود برآمد در زمین اما اکثر شما 7 تا بگیش 1800 روبل ای او میگن گل فریزه رزا کاش همه بود خوش برزا ای او میگن گلی автомат برام زنگیر 1800 اوش کلاکایی ها بود Havada peşleri tamamıyım. Nar tonun layıka bamıştı balagata başata bezleşiyor. Böyle pan şaf yak se çor pan şaf yak se çor pan şaf yak se çor. Akay şodmo hafta ve da 1400 gel 1800 da gel oşa. Meren dalış. Akay pan 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 گاوا کدا جو خوشان şeyler hazır olan kıma bozka şey pancı رقم 3 o bol şey falan 11 رقم 4 21 رقم 7 o şamel رقم 7 şans da bozuk transfer polisi 7 رقم یک 7 6 دبودی فراسته خیلی باشه تو بره دالشی بولش میشه اگر در اینجا خوشان شده از رحمت کنید بودیکاری دبام میشه هم زیده بودیکار 7 رقم یک بریم هم در بود بوری بود هم در فکری 7 6 7 6 درم 7 سکو و کنار خواهیم شش بگید تمامی خیلی باشه 7 دو خوله بریم 1 2 3 7 6 7 دو خوله یک خونه گرم اکای رقمی باشم مرحمت اکای رقمی چون رقم خورش کنید اکای در اینت اکای BMW 1300 اونا اکای شادون 3000 اونا اکای جواب آ میشه من دالشی 1 22 2 21 3 ترینکا کار آشا رقمی 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 مشکل ما 11 رقم 3 اوشا رقم 4 اکای جلوجو پافترا کجای ما اکو 2 7 خوله اکو 2 7 خوله شوی پالانگو رقمای 2 7 خوله اکای دالش تام دالش اوشا کمیت ما سیتن پاکماکوی دیگه پاهیدن بود دولانه 3 رقم 4 رقم خوله دالوش کردن
برام مواد هم بوده خوری شده او بگه گل برام از زمین عجب گلی نازنین دید که تو آدمی باز درآمد بر زمین سه رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 حالا که اکای دلیل شیپان اکای BMW 1300 1100 اکای شادمون 3400 اکای جلوت شیپان اکای که من هستم که پارتون من بریم دانشجویی هستیم تا پارتون همه دا برد بوری و همه دا پیشروی خواهیم او میگن شیرین گل برام از زمین عجب گلی نازنین دید که وضع تو آدمین باز درآمد بر زمین آباد باشین شیرین آباد باشین هر کی ما رو یاد کرد از آنش برخوردار بود او حکای من بر همه مدیر حکام هفت رقم دومون خالی گل شیرین هفت دومون خالی من نکجونو میدونیم نکجونو میدونیم رقم هفت دومون خالی من کو حکای رقمگیر ما میدونیم گل برام از زمین عجب گلی نازنین دید که وضع تو آدمین تمام اکای شروع هفت دقیقه رکته کرد اکای شروع تا هفت دقیقه بگی تمام اکای رکته کرد هفت دقیقه من دالش همه دا برد بولی و همه دا پیشتری شد گل برام از زمین عجب گلی نازنین دید که وضع تو آدمین باز درآمد بر زمین او خوشحالو فکر تمکنیم او بگیم گل برام از زمین ای عجب گلی نازنین دید که وضع تو باز درآمد بر زمین ای دوست بیا که توی آباد شود در محفل ما توی آباد شود ای دوست بیا که توی آباد شود اکای شاروخ جوش اکای شاروخ اکای شاروخ او او میریم اکای شاروخ اکای پول ما 600 پافتی 400 کادر ندیم مثلا که 3000 پاک کن پول اکای پاک کن یا اکای ترینکا بوی اکای شاروخ اکای شادمون اکای شاروخ اکای شاروخ تا ما 400 دیگه رقمی هفت رقم دو 400 دیگه رقم ولی درش رقم 4 تمام اکای پول نگرشینا رقم 4 شدن 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 اکای جلوس 900 رقم 7 خوش اکای جلوس 32 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 31 رقم 3 خوش اکای جلوس پاکی کنه بو رقم 7 و 32 دهی 7 32 بود او شاورا اکای پول اکای شدمون پول برافت اوناش یه تلفنی کاری گرفت اونه ایشون تلفن آورد میمونی فایفه فصل هفت داره کم اگر همه دا بود دوره و همه دا بشاری خواهونه او میگن گل رضا سلامون نوسترا خوش میگوش کم رضا انا مریم دارشیم یک هم رقم یک مریم دارشیم هم کسا خوشمان که ما گل برما از زمین عجب گلی نازنین دید که وارد ها آمین باز درمان بر زمین ای آباد و شش میلیون این هر تامیون توتال دوستان رو گونه کشیده دوستانی مهربان و گونه در جهان به روز بودن نشون است مشکل آسان کنید کسان رو گونه کنید او میگه رسمی خوبی تاجیکان میگه در دو سه چهار پنج گلیون هر تو آب بچه پول تا هر تا که شده ده رو پاتون نره دالشی انا کنات اکی جالجو 800 ماشین اکی شادمان شیپان 200 مون اکی بیوی شیپان 200 مون اکی شادمان شاروخ شیپان
7800 رو گل مکم نه دارشی رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 او شاکه شدون 22 رقم 5 خاکی خنه رقم 6 20 رقم 7 30 7 او شاکه رقم 1 میریم اونو شما دست میام رو دارد 17 رقم 1 او شاکه میگیم امروز به تو روز وارد از پرکید گهواره میشه و یا شد کلون یا مزنفی راش او میگیم 7 رقم 1 رقم هم در بود بودو هذا پشتری فهمون گل با من از زمین عجب گل دادنی این دست هستم برای بندر دادید که آنها از من باز دارد با زمین ایسی این دوست خواهد آن اولشون شده دوست آن باشد که گیر دست دوست یک عروس با خود گیرد دیگری بر دوست ویدال شد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکنون اکای جلو 4700 اکای شدمون او اکای BMW نسبت بود 700 اکای انا شروع 1200 رو دیگه اکا ویدال شد رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 21 رقم 6 مشارکت جنوی ما 20 رقم 7 مشارکت جنوی ما 22 برای دروها مرحمت 300 روبلی برای جون شدن 300 روبلی به رقم 4 رقم 3 رقم 7 کوه برای دو 300 کوچیک هم بشه برای دروها مرحمت رفتیم 3 و 7 برای کار میره در شرکت جنوی ما 5 1 6 اکای جلو 5 درو ارداگ میموند 400 اکای بیوی میموند 100 اکا میره رقم 2 6 2 4 2 4 پاس بگه پاس میرسیم اکای شروع تو در نمیدون اکای شروع او اکا 1200 بعد تو کارتا دا بوز نمیدونی دیگه اکا ها ها وقتی همیشه میشه اگر با ایسوک توش میکنیم نمیدونم وقتی ما مکتب همیشه خوندگی اکا ها دوباره رقم در نمیدونی اکا آخی دو تا بخیستم دو دورم امه اکا هنه ساد رو گشما رقم 4 رقم 4 4 اکا شلمون درو بدن 4 اکا شلمون درو اکا شلمون 300 به پارت مکا من دانش درگه اوش جون شما رقم 4 1800 رو اوش اکای ما من دانش همه دا بود بوری و همه دا پشری یا لایک باشه دیگه بزن شده گلا دا او تا کردین که فوتبال از سال کردین به ما تو اکا شروع خود 900 و 1200 کابرا درواری نه صد رو نکا گل برمان از زمین عجب گلی دادنی زیت که باید تو آدمین باز برمان و از زمین این نار تولی آروم بگیم همه کسا خشون شدن لایک هم باشی تا و باموش بزنیم اکای شلمون سفر اکت کدام بگیم 1800 بگیر اوش شدن گیره رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اما که میریم در اکت اوکاجونون سابقا که اکای شلمونجو را که تشش کارتا کفونه شدن بخواه تلفون بیار اکای شلمونجو را که تک شدن خوب سیده چی؟ خدا باشکر اکای نیستم اکای شلمونجو بجوش اکای شلمون اکای شلمون 500 پارت 200 رو بیدار نکا میره دارشی رقم 4 11 خوندیم کاکا اکای شلمون اکای شلمون 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7
ده رقم یک 21 رقم دو ها نه خدا میخونم 21 رقم سه 32 سه گیرش آشا سه رقم 4 گفت برام نمیشه سه رقم اومد و خیلی سوزا سه آشا رقم 4 میگم بگردی لا بگردی اینجا بگردی نه ای ماشی سه بود رقم دو تو بگردی بگردی لا بگردی اینجا بگردی نه بگردی اینجا بگردی نه بگردی نه بگردی حالای ازم مزه رقم سه دلکه رقم 4 میره کارشی ای آباد باشه آشا 1800 رو بود حالا بود دوری و حالا نشنم فهمی انا چه دیدم نداشتگیو رقمی انا 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 من دارش اکی انا اکی جلو 450 میمونه 300 دیگه اکی شادمون 450 اول نمونه ای تو 1800 200 داشته که اکی BMW 450 300 داشته اکی این اکی شروع 700 گل اکی شروع رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 مشکوی ما 10 رقم 2 اکوی ما 11 رقم 3 شیر پالانگو 22 رقم 3 اوشی 4 رقم 4 بومری او میگه رقم 3 اوش شاشوی ما گل از او تا کنیم که فوتبال از سر کنیم گل برام از زمین عجب گلی نوزنی دل کرده بود باز درآمد بر زمین ای اوبالش شیر پالانگو دوست آن باشه که گیر دست دوست فقط الان باختون گیر دیگری بر دوست زنده و سربلند و خانواده بشه همه دا بود دوری همه دا پشتای کهونه این هر کامل شدن آباد بشه شدن آباد بشه توی در این خانه مبارک شد لبگه اینجا بگه لبگه دو 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 حالا کمی دارش اکی جلو شیپان افتانو دستا دور دیگر اکی شدمون شیپان 1800 داشته که اومد ها 1800 داشت 2200 روبل دیگر نکرد اکی بیمجو انا 2500 اکی 1700 روبل دیگر دونا اکی شروع 500 روبل دیگر دونا بره درشی رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیر پالانگو 11 رقم 6 اکی جانوی ما 10 رقم 7 شیروینر ایو 11 رقم 1 شیر پالانگو 10 رقم 2 شیروینر 22 رقم 3 شیر پالانگو 22 برای 300 رفتیم رقمی 1 رقمی ای رقمی 2 رقم 3 برای 300 روبل میریم تو 300 کتو ایزدیز کتو لگنده کتو کانسر میریم 1 6 5 نومد اکن جلو 100 پارتوه اکن شو BMW 1100 نومد شیده بریم 2 7 4 7 نومد اکن 500 دوشی 200 نومد اکن شدمون چرا من دور اکن شدمون بریم 4 تودا بریم دالش اکن دو اکن سه رفتیم گلی رزا کس همون نوستا خوش بجوش برزا اکن 4 اکن شدمون هم دروری او میگه شوی پرنده زنده و سربلند و آباد بشه لیگش 1500 شگازی تو رقم 4 یا حرکت میره هر کی ما رو یاد کرد از اون برخدا و توفان دوستان گونه که اکای شدمون 4 شده بالا ویگش 1800 شده نه درگیر آشا 1800 رو بوده همه دا بود دوری بود همه دا پشتوی فهمونی که نر تو هر کی ما رو یاد کرد از اون برخدا و توفان دوستان گونه که نه 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 8 1 2 انا کنون اکای شروع انا اکای شدمون 1900 مکان رفتیم رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 23 1
22 21 رقمی 7 اوشا رقمی اکای شروفا من شوتی 23,800 بازم اون میگه من گلا دا او تا کدین که فوتبال استفاده کردیم دل بابا از زمین عجب این نوزانی دید تو تو بعد او در پای دار تا که جلوی رفتار گشتن اما دا بود گوی میگه من حالا پیشتای شپانگو هم حساب شما دید ای جاب گدی جاب گدی اما شش بودم که تگی خونه خدا که بودم جاب گدی یک دل سه چهار پنج شش یک دل سه چهار پنج شش یک دل سه چهار پنج شش اکنون دار چکا اکن جلو شیپان تمونا مینوسی دسال کرد اکن شدمون شیپان 1700 کرد اکن بیوه شیپان 900 کرد اکن شروع 1800 میره دارشی بولشی میشی رقم یک ده رقم دو 20 رقم سه 21 رقم چهار 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 21 وارد سارول اکد جلو خود 300 که جای ما خود رفت 300 نگاه که ولی دارشی شیر پلنگو وارد مدر 200 روبلی رفتیم وارد رو مرحمت وارد 200 روبلی 7 1 2 5 کو سویبو رقمو 2 7 5 جک اکای شروع 1400 مونا اکای بیوه 700 مونا اکای جلو 100 روبلی دونا میریم کس میزن 1200 باشه شده رقمی سه نشان رقمی چهار رفتیم زنده و سربلند باشه شیرپلنگو اکو شروع در شیرپو لایک هم میزنیم لایکین میگه میره دارشیم آباد باشه شروع آباد زنده باشیم سه رقمی چهار رفتیم دوست آن باشه که یه دست دوست تک هنوز محفوظ بیاد دیگر بر دوست محفوظ شده هر کی ما رو یاد کرد از عمرش بر خدا بود دوستان گناه کرد دوستانی مهربان گناه کرد رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 رقم 4 لینکاش کرد اوشا کرد رقم 5 21 رقم 6 22 رقم 7 31 در رقم 1 11 رقم 2 21 رقم 3 خود کنه رقم 4 با 3 دقیقه خوش رقم میگیم رقم 3 بچه رقم 4 با 3 دقیقه دارا میره رقم 4 بازم پاس گرم لکه جلو جون رقم 4 رقم تامین همه در بوری همه پیشیاری دیده اکای جلو سکور نبودی چی شیدن روزانه رو اکای جلو سکور نبودی سه جون رقم 4 رقم 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 میره اکای شروع 1200 نونا اکای جبهه 500 نونا اکای شادمون 2700 اکای جلو آوشیم ایز آدی خیلی رقم 5 22 رقم 6 10 رقم قدام رقم 7 31 رقم 1 10 رقم 2 22 برای گای 10 رقم 3 21 رقم 4 خود کنه رقم 7 اوشای رقم 1 میری او میگه شیرپلنگو همه در نور بوری همه در پیشنهایی کنه دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه انا که اکای جلوجو خود کسای شینا حافظه رقم 1 اکای جلوجو خود کسای شینا گلا در آن تا کنه که کنه اکای جلوجو فرد نگیم بریم آباد بشه شیرین آباد بشه هر کنه رو یاد کرد از عمر 5 پس اکو رقم 5 خودشی اکای جلوجو خشان شینا هزار آقا اکادان کنی بازی کرده بود در برمون شد آباد بشه در کار خزینه باشه شان اکادانی ما هم اکمه دارشی اکای شدمون دست چپ خیلی کم کن که چی اکای شدمون 2500 اکای BMW 300
Акай шорух 1600 мери далши. Рақами 1 10. Рақами 2 22. Рақами 3 20. Ост мегӯяд акай ҷавоб. Рақами 4 10. Дова парондагӣ 10. Рақами 5 21. Рақами 6 12. Рақами 7 21. Ҳамин хеле кам хариша ё рақами 10. Рақами 3 мери. Ако рақами 5. Рақами 5 ягон мегӯшам марҳама шуда. 3 ва 4 пас. 3 ва 4 пас. 3 рақам холӣ шуд. Тамом акай шудум. Базара 0 2 зара рақами 3 мери. Ако 3 4 5 холе марҳама. Бинед ака. Акай шудум даватам як калом дигар бубинед ҳозир пул кам кардам 2000 та. Ако 3 ва 4 3 ва 4 холе марҳама. Ако рақами 3 ва 4 мери далш. Ҳамара бу дори ва ҳамара пешнави. Ако 3 4 5 холе 3 рақам холе як. Мерем далш молш меша. Рақамай пур кунем, рақамай пур кунем. Ако рақами 3 4 5 3 4 5 شما شده ها ساکشا کوی رقمی 3 4 5 3 4 5 3 4 5 تا خولیا کو اکادمی ما میدونیم شده رقم بگیریم رقم بگیریم میری دارشی او رقم چند رقم زده اکن شما BMW شپان تا سال نمونه اکن شروع 2000 کارت داوودی به دارشی اکن شروع میره پول تا پاردو خرج در قیمت نمونه मेरे मको से 4 5 से रखन खोला نداریم شرف مگو 3 4 5 خولیه او بدونیم اکادمی رقم 3 4 5 خولیه 3 4 5 گل ترزا کس همون نسخه خوش میگوش برزا بریم اکادمی ما شروع هم بدونیم اکر بختار 3 4 5 خولی شد 3 4 5 خولی شد نه پلوش نپارستان 2500 پارت نکن 3 4 5 3 4 5 اکر شدمون 2000 تاریخ نه 2500 تاریخ اوشی چواکر تمام اکر بختار 4 5 مرحمه شدن من یک سناسه خدا تگیریم اینجا اکر بختار دومونه تمام قبل نیست اکای شدمون پول تاریخ چواکر اکر BMW مامون اکر BMW اکر BMW دو یک اختر که تا 100 روبل دیگر دوشیدن میریم دالشی اکر شروع رقمی 7 رقم 10 اختر 10000 مکا میریم دالشی چی؟ توجیباتا 45 کنه کدامش رو یکی بختیار رقم 3 اختر که جنوب که باشی 10000 3 4 5 4 5 3 راست 4 5 جمع گیر توجیب بچه 4 5 جمع گیر که بگیر بریم حالا اکای مرو توجیب بچه که چی میگه اکای توجیب بچه میگیریم اکای جواب ته پول رفت 300 روپیه بود دست سنجه اکای میگو 4 5 میگه 4 5 اکای دونریست 4 5 اکای مراجعه بباید همین کمیت تا ها اکای در مرور رفته کنه شینا توجیب بچه جواب تاکا 4 و 5 میگه اکای اپیل تا پیش که وقت دو بچه خوب نیست میان توجیب بچه اپیل پیش
کنیم. بریم. اکای توجیک بچه 4 و 5 هم بگیر. این همون جواب تنت دکه امرو بتیم. توجیک بچه 4 و 5 خوله بگیر. 3 گیری تگه هم بچه جواب کارتا کشیده بریم. اکای امرو اختار اکتا کنه شینا. رفتیم. افی تپش رو خواهد کرد. رقم 3 12 رقم 4 صد روی گرد رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 1 22 رقم 2 رقم 2 خود کنه رقم اوشا رقم 2 رفتیم. او بگیم همه کسا شو شپرانگو او رقم رو حاضر مگه بریم یک خویگه همه کدام اکای توجیک بچه 100 رو بگوره هر رقم پاسوره توجیک بچه هر رقم پاسوره 100 رو بگوره یک زن رقم دیمه همه در برد دوری و همه در پشتای کمانی و این نهر کنید او بگیم گل برام از همین عجب گلی نوزنی اینجا که برده و عظیم بازم بازم 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میره اکای بیوه شیپران میمونه تا اکای 500 رو دیگر اکای شلوک شیپران 1800 رو دیگر اکای بخش شیپران 1800 دیگر اکای مرول حوز رقم 5 همه تمود بعد یکون 4 همه تمود نشگه نزنم اکای مرول حوز 5 همه تمود 1500 رو میمونه بعد یک اکای کارتر شده پاس که دسته به تجاب نیست رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 خود کنه رقم 7 اوش رقم 1 بریم همه در بود دوری اکای توجیک باشه پافتای رقم 4 توجیک باشه رقم پافتای که حاضر رقم 1 بریم همه کسا خشون شده جلال در او تای کده که فوکتون از سر کنید همه کسا خشون کن لایک همه ده 4 پافتای اوش رقم کشیده حاضر رقم 1 بریم 4 پافتای اوش رقم کشیده همه در بود دوری و همه در پشتای خونه جلال در او تای کده که فوکتون از سر کنید دل برو از زمین عجب گوی نوزنی دید که باید تو آزنه باز در من برزمین رفتی دورم و پول مایده بود مخصوص چکار که کجا بری؟ نو نداری نخونم بگیرم که ما درجه همه هسته وقتی افتی مایده برو میگی ایو هسته دیگر بکنم اما مایده شید کن بعد همجور شاید کسته بگم اکای بیوه 300 رو میمونه اکای شروع 1800 شده 1200 رو دیگر میمونه اکای بخش شیپران 1800 شده 1700 رو دیگر میمونه انا اکای مرول 800 اونا اکای توجیک بچه رکت هم کنشه نه توجیک بچه رکت هم کنشه پلان بریم همه که سخت شما که جل ما توجیک بچه کنه که فکر رقمی چو اکون شخ موشیدی خونشن بریم اکای توجیک بچه رکت ها الو الکس ها نه چوتشک ها اکای عبدالمجید توجیک کلا که سلامت و سال سیم هست خدا باشکر رو با همون شوگی رکت تا پاس رده اجو 1900 نرسگه تا کجایی ما خب اگر پرابلم هست چون کام است خب اگر اکم رو چرا بتون اکم رو اکم رو کارتا چند کمش رو توپاگا شدن اگر کارتا دو بر بلف میکنی امروز در زمین رو توپاگا هم شما دوخی پنج چرا اکم 700 رو دیدم اکم من دارشی رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 ترینکا رقم 5 20 رقم 6 11 رقم 7 مشارکای ما 22 رقم 4 اوشا رقم 5 همین کارتا دو بر میدم بالا بهشون نبرده زمین نقطه بخور حتی
10 نیم ساعت کارتا بود شما کارتا بکشیم تو نقطه بریم 4 تا ayaktan پامیر havada vurdu ve havada peşlere şeyler geldi o parçayı kafam از سر زمین دو بالا از زمین عجب این زمین یک مال تو از در بود دو بار زمین در سمی 14 ayaktan پام böyle dalış hava kısa şarkı var au mega böyle dalış şarkı 14 ayaktan پام رفت پام شار شار یک سه چهار پام شار شار یک نه اصلا داخل دو مفرات کارتا پاس کنیم بذار که خیلی جبره تو خاطر اگر توپاگه باشم دست نمیشه کارت نمیزنه اگه مرود بمونه 1100 روبل دیگر اگه مثلا 1600 روبل دیگر اگه شروع بوده 1000 دیگر اگه بیبی 100 روبل اینجا بچه‌ها هستن که مثلا بازش تست می‌ذارن رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 ترینکا رقم 2 11 رقم 3 11 رقم 4 Da, رقم 11 رقم دمیم همه دا برد بوری و همه دا پشتری فهونیم او میگه شوی پرانگو گلا دا او کار کنیم مصف مکفان سا کنیم همه کسا خشان شده دا از زینده باشه او شاکری بیبره میگه اکر بیبری او شکاشه دا همه دا برد بوری و همه دا پشتری فهونیم او میگه داشت همه کسا قبول باشه گلا دا او کار کنیم مکفان سا کنیم گلو برو من از زمین عجب گل نوزنی دید که برای تو را بیدر بود دارم بر زمین رقم 2 اکای رو 700 و 1100 سال شده من دارشی حالا کوزی خود میران 900 رقم او میگه شرپانگو اکای بیبی شرپان 100 و 500 اونا اکای شروع شرپان 1800 اونا اکای بخن 1500 اونا اکای مرود 900 اونا آخه شما کارتون دیگه 12 نمیده رقم رو دو رقم تا اکای کمی درقمی دارن اکای کارتون تو میزنن چرا اینا خیال کنه که شما گو 400 روبل زده اگه نفاق جنو تا 600 نه دو رقم تو مو 12 میدونه اکو اکای مرود 700 داشتی جمعی 600 1300 میشه دو رقم تو 12 داره 1100 میمونه کامل داشتی رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 11 12 رقم 5 ایسا بخواه 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 7 اوشا رقمی 1 مهم همه در برد بوری همه در پیشنوی اکایی که در رقمی دارن رقم تاکی بزنش شما 600 ایتا رکنی 400 ایتا کنی وقت شما پفتایی بود در بازی میدونه بخواه جنوی ما روز خطک شما در بازی میدونه شده همه رقم 1 مهم همه در برد بوری و همه در پیشنوی همه کسا خشوان کنه و لایک کنه بشه پاگل لایک او میگه تو در این خونه مبارک شما اینا بگردید اینا بگردید به فولای آدم مازه اینا بگردید هزار تر نیست 100 دلار او خما ترا خوزی چه خما سامنا ماله بخوا کجونی ما من 100 گم تو سکای بروجو ایلفون سوشی سوزن جون تو گردون ما زمین خطر در 500 کنه خطر نم بده 1000 خود دارن نسبت باید میشه با 700 نمونه دکم اکای بیبی 300 دارن 300 رو نشدن اکای شروع 2200 میشه 800 شی اکای بخه 1400 اکای مرود 900 700 اوناکا 700 اون رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 باشه کوی ما بسیار رقم 3 گیرید او شاکن رقم 4 میریم گل بارمان از زمین هی عجب گلی نوزنی دید که وعده تو باید باز درمان بر زمین زنده و سربالا و شکل و سر زمین رقم 4 همه کسا شانه شده همه کسا شده لایک کنه شده پاراگو لایکی میگه میره درشی و بود باشه شده گل اصنوان کنه tak میره درشی شما لکو همه کسا شما شپانو 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3
حالا که میگم اکه امروز 700 و 500 میگم اکه مثلا 1900 میگم اکه شروع 2000 اون اکه به میلیون 100 روبل دیگه نمونه نه درسی رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 ای بلد به اکایی چی چورو 1800 کارت از 2200 میشه و دوازده تا بود موبایل زدگیتون 200 سوکا 400 سوکا که کدوم کارتوش بزنم 21 21 بریم 21 ای پاری ای پاری ای پاری ای پاری بریم دالشی بالش میشه 200 روبلی اکایی که التماس در رقمی داریم کارت‌ها توگیزات اکادیونو 200 روبلی 400 روبلی سوکا گوش 400 داده 200 تا دوازده میدونه کو فیشر بو کوف وقتا ها اکا به میلیون 100 300 پارتوشنال بریم دالشی رقمی اکا بختیار از چه همه درویم اکا بختیار 1700 نشیدن رقمی دو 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 بریم رقمی دو اکوی ما رقمی دو اکا شروع دارم دو رقم همه در بور بوری و همه پیشه اکا شروع همین دروغ همه نویسی با همین خمیکنی اول هم مردم میگن فریب کردن چی کردن برنج اکا پراوی نویسی و ما نویسی رنگ دو دفعه دارم بدی گفته کی 1300 میشه تو 1300 اوکی اول تو نخشوت نی بعد برام فیو بعد نویسی و فقط نویسی ما تو فقط پیش کنه فقط ببین تو را بچه‌ها شما مردم ده فکر میکنن که اینجا اکای امروز ما همه افیر قفو میکنن بیاک تا تخت در خزر میکنن بیش ندن اما به همین که به افیر در خزر میکنن در به بخشو تو گرام اون خدا اکای امروز جون تا بود بازی ایسو تو میکنن 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 600 700 انا که اوقات چه در رقم داشت 700 میشه 800 میشه گوش نکنید ما اکای امروز انا که ختمه یک جوش کنم اکای امروز گوش کن 700 داشتی اکای امروز 700 داشتی کارتا زد 1100 میشید خود در اومد правильно خود در اومد بعد خود در اومدن با خود داد 900 شد بعد 900 با 700 شد بعد 700 500 شد یگان خطاش لگه سرکم وقت تگو خطا نیست اکای به میلیون 300 پارتوشینا میریم یگان خطاش لگه سرکم جو افیا 100 فوش قفو کن 600 سونا که بردگیتا 400 سو کن بریم دالشی اکای به میلیون 1700 روبل اکای بختیار جون گفت 1700 مون اکای بختیار 1700 مون اکای شروع 2000 داشت 1800 مون در آوردیم بریم دالشی رقمی 5 رقمی 5 شیر پلانگو 11 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 چند توز بومد 1 توز 2 توز 3 توز 4 توز اکای BMW اومد تو 1700 رو جو رقمی 4 افراد پیش کم 20 20 20 11 پرید 11 پرید 11 پرید 11 پرید شیر پلنگو برای 400 روبلا برای 400 روبلا هفت نشون رقم یاد میریم برای 400 روبلا شیر پلنگو مرحمت اکای بختیار جون 3000 بوش دیگه بود 1400 1700 1300 میمونه اکای BMW جون یک کشش هم دور اکای BMW جون 1700 900 روبل میمونه بریم رقم 5 کی بود اکای مرود 5 میگیر اکای مرود اکای مرود اوکی چی 5 تا میداد برای 400 روبل برای 400 روبل اکای مرود بوده برای برنج شده من دالشی او بگیم همه دا بور بوری و همه دا پیشروی لایک باشتا و بلاغت با مش با دریم با پامیدور با اگورت با ماروژنیک
Baş kalar çakalar kol. Akay Murod 5 بدون akay Murod. Hamma kasab shon sherolar zinda و سربلند خانه آباد و شه همه در بود گوری همه در پیشنوی اون بگه درشی رقم 5 خالیمون دواره 400 روبلا اکادوم با رقم 4 خالیمون رقم 5 توی رقم 5 خالیمون دواره 4 بیمه دارتی بیمه خیش در رقم را بود چه سه رقم گروزیش که مخوی برین درشی خطون بگیریم فرخاتونا برین نگیریم بکشیم 1 2 3 5 جایش کنم بگیرم نگیریم تنها 4 5 6 زنگیره آش ها 1 2 3 اکه بخون کش میشه تا بینیم آن اکیم بریم 2000 میشه اکه بیمه 900 داری و اکه بختیار جون اکه انا بختیار 1300 بریم درش رقم 1 22 20 رقم 2 رقم 3 12 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم اکانو اوشش اصلی کارتوا رقم 2 اکه بیمه 2000 روبل اوشش شاشیدن گلنده آوتار کردن که پولتون از کار کردن گل بارم از زمین عجب گلی نوزنی دید که وارد تو باید بودم بر زمین انا همه دارش کردن آباد و سربالا باشه یک رقم درختی نه هم اکساخ شوانه اکه مهاجر او اکه مهاجرین چون او میگه هست پول اول اکادو خوله بشه شینا صبر میکنی مش اکاد پاکت خوله نشه مش اکادو آباد و هیچ گل تلویزیون میگن تلویزیون تا سرمون دوست نه خوش میشون برزا او بگیم دارشی زنده باشه 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 اما کمی داشت اکه مرود شرپان 500 باشه شدن 300 رو بدون اکه بختیار 1200 رو گردم اکه شروع 1600 رو گردم اکه بیمه 2700 رو گردم 900 شکا بریم داشت رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 32 رقمی 1 20 رقمی 7 در من داشت رقمی 1 او بگین شیرپلنگو همه در بود گوری و همه در پیشنوی خواهانه زنده و سربلند خانه آبادش توی دقیق خواهانه بولش سوی یا بدایجه بگل یا بدایجه قولی اعظم نمود تنظام رقمی 7 در رقمی 1 او بگین شیرپلنگو همه در بود گوری و همه در پیشنوی خواهانه دوست آن باشد که گیرد دست دوست اکای مرو آقا همه کمی شوران شو خواهد چند کمی شوران شده اما وقت افتایی ایچه نفرمی بیدن بریم 1 2 3 4 5 6 آقا همه کمی تونو شد همه قصد شده بشونه همه قصد شده بشونه اکای مرو 100 رو دونشینا اکای بسا 1100 رو دونشینا بسا جون اکای شروع 1600 داشتی اکای شروع 1600 داشتیش میشه 2200 کارت‌ها در بازی بداره 2000 او اکای بیمه 2500 شما یک نفر قانون نمیفهمید رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 گاب نیست 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 بارم بدون شیرپلنگو 6 7 رقم 300 روبلی رفتیم سویگو رقمو بارم بدون 300 کو اکجونی ما کو شیرپلنگو برادر یس کتونی بود بله اکای بیمه اکای بختیار درما اکای بختیار 800 نوشیده اکای بیمه شیرپلنگ 2200 نوشیده چهار بود رقم 4 کی بود 200 گه راکت اکای مرو سرازو 25 25 2 درما اکای شروع 1700 نوکا 1705 خالی مونسه مرحمت 5 دواره کی میگه 300 روبل داد من 6 نشون رقم 7 من دواره 300 روبل کی میگه رقم 7 شده رقم 5 دواره 300 خالی اکای مرو 200 اکثر کنه من دارشی بولشی منش اکای وقتو که ما میگیم تا اکای وقتو جو 5 رقم شده بعد همه در بود گلی و همه در پیش روی قانونی او میگیم گلی تریزر اکای همون نوست کنه خوش بودشون بریزه زنده و سربلند
تمام حسین تو در این خانه مبارک شوه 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 1800 مبارک شوه 1800 مبارک شوه 1800 مبارک شوه 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 акай анамуроху оошнема акай бахтожо уфта шепанҷо дар акай сафа 500 دیگه شدن بکفونش شرکت جنوب آنکایور و بکفونش زدگه او شب 1800 رفت کمی هفت اوش چاکا ترینکاشکا یک 22 بدای دو 10 بدای سه 10 بدای چهار 11 بدای 5 20 21 او شاکا شروع 1800 زدی انا اکای مرود فافتای 4 و 5 اکای مرود اکای 4 و 5 فافتای اکای مرود او میگه شروع اکای مرود فافتای اکا هفته روشن کجا رکت 7 زد بریم رقم یک اما در بول گوری اما در پشتوی کنیم گل برای ما از زمین عجب گلی نازنین جیت تو از ما باید باز دارم از زمین ای زینده و سربلند خانه عباس شاید هر کی ما رو یاد سر از آنش رفتدار با توفان دوستان رو بلکه دوستان مهربان رو بلکه در جهان به دوست بودن مشکلات و کسان رو بلکه ای زنده باشین ها حسین daha درد نبینم اما ayşma همچنین ayşma daha تا درد نبینم اکای مرود چی با سرپرده رقم شده من درشی اکای بیوی 2000 نمونه اکای شروع 1700 داشته جمعی 1800 3500 150 او 3500 داشته در رقم بدونه 3300 روبل نمونه اکای بخیر 400 روبل دیگر نمونه اکای مرود باید چی با سرپرده من درشی یک 20 دو 11 21 جلوی خواهش فکر نکرد رقم 4 20 اکای مراجعه خواهش فکر نکرد رقم 5 11 رقم 6 10 20 انا که رقم 3 و 21 اوش رقم 3 رقم 4 4 5 خورشی چی اکای مراجعه 4 5 خورشی دو فاکتورا رقم 3 زد رقم 4 رفتن بچه‌ها 4 و 5 خورشی رقم باشه بدون رقم گیرتن دیگه اکای موجی رقم دیگه 4 و 5 خورشی برید 3 زد رقم 4 تمام اکای موجی 4 و 5 ایسته برید تمام اکای موجی گرم بشه نه حافظ گرم بشه بدون خیلی جنگه یک شش پاس اکای بیوی یک شش پاس کرده اما یک 10000 شد تمام اکای بیوی برای اکای یک شش بخوریم یک شش خوری مون بریم دلشی اکای بیوی شده شما نکنیم هزار ما بازی کنیم میره داشت تمام اکای موجی 4 5 نکرد همه رقم میدونید اکای بختار یک رقم تمام حالا اکای بیوی 10000 بپرتم اکای شروع 3300 داشت 3100 اکای بختار انا 800 داشت که درخت نداری 400 داشت یک سه اکای موجی تمام گام اکای بیوی جو خب اکای بیوی میزنم اکای بیوی اکای بیوی 10000 موند ما کجا ما موند اکای موجی تو 4 5 6 حرکت چی کاکا براتون بریم اونجا اینجا کسی بیامون شروع چی اکا حرکت میکنه شیدان او
اما حکم مهاجم پول باشه اکبر بود الان اکبر و نگاه کن یه زیاد پاک شده میکنه اونجا حکم مهاجم حکم اکمالی حکم مهاجم حکم اکمالی شده نخده یه باشه سازی خوبی سلامت تو ساز تیم کاملش در هم تاجیکستان بودی ساز بود دوستا باز بهتر رسی آمدی آخرش چی شدی دیگه بازه نکنی حکم بروی تو 5000 شده که حکم همه بچه ها حکم مهاجم 300 رو دیگر حکم بره دلشی رقم 4 رقم 4 12 رقم 5 10 کمیشن کار بسازه رقم 6 10 نایرسی و رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 21 رقم 2 رقم 3 کروس رفی حکم علی جان رقم خالی آز بیم رقم گی بود آواز کورا دبه بعد خود معلومه شه حکم علی بر بعد خود رقم معلومه شه دو رقم 3 میلیون ها وقت سخت شد دوست آن باشه که گیر دست دوست یک عروض پاسخ گیر دیگری پردوز او بول شده هر کی رو هر گلاد کو باشه سر گلاد همه شما دو رقم 3 میلیون ها وقت سخت شد ما دل بارو از زمین عجب گلی نوزمین دل که بعد ما دنیا باز نام باز زمین به 3 4 5 6 7 1 3 4 6 7 1 3 4 5 6 7 1 حالا که من اکه مهاجر اومشه اکه بختیار انا 600 نوشیده اکه شروع 3700 در رقم مدره 3500 نونا رقم میشه او اکه بخش شو اکه ترینکا رقم 4 31 رقم 5 الکس اکه ترینکا رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 اکه بختیار اوش شاشینا سه و 21 گیری ای واسه اکه اکمال پافتور اکه اکمال سه زمین و رقم 4 پافتور تا اکه اکمال رقم پاسمه که سه رقم دیگر پاس کوبی داماچوت موزیکن دوستان می رفت کردی سه رقم 4 می همون در بود بوری و همون پیشنهاد فهمونه میگه از او تا کنه که فهمونه ساکن گل بارم از زمین عجب گلی نوزمین که بعد باز میاد باز ما باز زمین 4 5 6 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای اکمال است اکای بخشجان شد اکای بخش شد بخشجان شد هم حضوری آن مناسب اکای شروع 3300 نشده ولی اکای ماجون چند تا پارس اکای ماجون مکمل درونه تمام خوبه میکروفون قبلی ولی اکای کافوندا باشه میکروفونش شده اکای اکمال 300 رو دیگه مناسب دارش رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 7 او شبکه رقم 1 میل داشت و 22 گرفت او شبکه میگیم جلو برآمد از زمین عجب گلی نوزمین دید که خود بای بول برآمد بر زمین به زنده و سربالا و چشم هر کمو رو یوشا از آن رفتار کوتاون دوستان و گلکه دوستان مهربان و گلکه در جهان بهدوست بودن مشکلات ها کرده کسان را گلکه Yavaş hala bakıyor musun? Eğri yok pulgar oldu. Hem pulgarın plakana oldu. Beşler karakterine böyle yazdı se çok güzel pan şaş yazdı çok pan şaş yazdı se çok pan şaş böyle dersi. Ama kanka bana şoruk şey falan se azor se sadece biliyor se azor 700 روز دیگر مکان میره درش اکه بخلو شیپان 100 روز دیگر مکان انا موجود قوم شمین درش رقم 1
20 رقم 2 32 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 خاک خونه 20 رقم 7 20 او شاکر میگیم من دارش شروع او میگیم اکه وقتا خود 800 خودش در رقم خود اکه وقتا خود 800 رقمی در رقم سن سوچ میشه اکه موجودو پافتا باشی رقم تمام شدن من دارش ها مثلا شونه برای دا او کار کنه که کنم سر کنیم دزدنه و رقم سه ها مثلا شما شده در زنده و سربلند و خموز تو در این خدا مبارک ها چرا گل ریزا کس همون نوز کنن خوش میجوشون بریزا در رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بره دالشی اکای شروع 3500 دوناکا اکای بختیار انا 800 وشی 1200 وشی نه اکای موجی پورا کتی چه پنجم اکای 300 600 پاست 300 روز دیگه دونا او اکای شروع جون دقیقا که 3700 وشی نه آن اکی بیو ما الوز خفوش میکنم میبینم بعد همی کن تا 3700 وشی نه که جون ما پیش عید بدونی کی رقمی باید پیش همی رقمی چند زد پیش همی 7 زده بعد ای باز چند زد اکای بختیار ما او دفعه داخل سوقات رقمی چند زد گل اکا جون آبی ما دفعه داخل بختیار سوقات شو دو اکا حالش میکنم خجون بحث نکن بچه توگوش میکنم اکا بچه یا اما اوست اکا اون کارت ما کارو به خاطرش توگوش میکنم اکای بختیار هم پیش همی رقمی چند زد اکا بیارم شما میفهم خفون و به اکای بختیار بومه داخل نرسم اکا میگه 7 زد ما بیم اکا جون حالا که تا 80 داشت داخل داماد کنیم نه که بختیار جون سواجه 1200 دیگه رقمی 3 12 رقمی هم او شواده رقمی رقمی داشت و 22 گرفت یه او شواده بگیم جلو برابر رقمی اکا پولی دو میشه رقمی ها بریداش شروع شد برای 3300 کنیم 700 روز گرمتر شکر بخری شیبان 700 روز گرمتر موجود ما بشیمه داشت اصلا یک آخه توقی آخه 3700 تایل در همون زاد پراوی نکن پراوی چون هزار سال پراوی نکن بخاطر توقی اکر اخوان سلام علیکم توقی آخه نو رقم زد که پولیس بگه 3700 4100 توقی اگه خاطری شگی نیست بخاطر او اکا نه کارتا رقم دزد پراوی نکن 4100 باز من خود ایسا اکسان نکردم کو
پرتر زد 4100 شد. نه 400 هم بله اکای انا توری اکای جون اکای بختیار جو خود 1200 داشته که 1000 مشنا پرایم اکای اگه خاطریش اگه نیست 1000 دونه خود میره اکای مهاجی خود او مشن پرایم نه بریم یو بو پرتوتی بریم اکای مهاجی خود او مش 100 دونه 11 300 تمام 300 دونه تمام رقم 14 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 با 22 12 با رقم 3 میره همه دا بور بوری و همه دا پیشنهاد شدن او میگه همه کسا شما رقم 2 زمین داشته رقم 3 و بود سربالا باشه کردن و دل از آن کار کرده بود تمام کار کرده دیگه زنده و جوشه حالا دور اون باشه گیره دست دور بعد عروض باردو گیره دیگه باردو جامعه تو حضور دواسا برس بکنه پاکو بره دارشی بولشی میشی 14 همین در دیزا رقم سه میره درگیر آش دادن یا باش کسی که زن ای بولش حالا اکای بختیار جون 1000 داشته 800 داشته رفت توری اکای شروع جون 4500 بشه اکای 400 داشتی حالا اکای این اکام او میشه من درس اکای ما رقم 3 20 4 20 5 12 6 21 7 20 1 20 اکا اخراج خوره بشه او رقم 2 20 21 بکنم 21 ولش 300 روبلی نه دواره بدون مرحمه شده اکوای بدون مرحمه دواره بدون 300 روبلی بریم دارشی همه کسا شده دواره بدون 300 اکا بختو هر در خانتا بدون شده هولی کار کن اکای بختیار جان درست است اکا جان کن صاحبه رقم یک کسب داره بابا چوده میته اکا اکمال نداره رقم تا 3 درما صاحبش 7 درما 7 4000 تا گلی چند تا پارتو مگن یکا میریم 3 درما 7 درما اولبی اکای شروع 4500 داشت 3900 اونا اکای بختیار شپان 800 داشت 500 اونا 4 و 5 یکا نگید اکای و میته اکای مهاجر 4 و 5 اگه تا 600 پارتو سوی بگیریم اکای مهاجر 600 پارتو به 3000 تا روی کد اکای شروع خود بگذارم فقط این تا زبانش سر صحبت دارم تلفن ما اکای شروع 3000 روی کد درجه 900 دوری چیزی گوی بو میره دالشی اکای مهاجر تری راکت هم کشه اکای مهاجر تری جو راکت هم کنی آن اکی میره دالشی بولشی میشه نه آن اکای کدوم والا کار رقم 6 رقم 1 6 نشون رقم 7 میره اکای مهاجر راکت هم میگیره اکای شروع متر 3000 تا روی کد اکا میره همه دا بول دوری همه دا پیشنهاد 900 دوری کارتو دا بوزیار دل برمان از زمین ای عجب گولی نوزمین دیسک و تو از این نوز برمان بر زمین میریم همه کسا شما که دونیم از زنده باشه شیفان دو رفتیم 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم اکای موجود جو کنه کنم اکای موجود 600 میگه پارتی 600 مگه شده 1800 بگیرش درگیر آش شوا ما اکا داتا 3000 پارتی 900 درجه داری اکا ما تو روی کدیم اکا ما روی کدیم اکا جو بمیگه میره دالشی من کافونین اکای انا مهاجر ما شده رقمی 7 10 رقم 1 11 رقم 2 12 رقم 3
20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 6 اوش شبکه 4 5 6 گودمان 6 اوش 1800 روبل او لگه شیپانو گل گارو از زمین عجب گلی دوزنی دید که بعد تو از میاد بود درآمد بر زمین او بود شیپانو هم کسا شاید اکرم لایک باشه تا علاقه نمی 6 اوش شامی رقم 7 رقم شیرا زنده و سربلند و بود 1800 اگر اوش جونا که چاو بریم دالشی بولش میشی هاف یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش حالا که می دالشی اکی شروع 900 بود 700 میمونه اکی بخش 50 300 میمونه اکی 1600 گرم اکی موجود می دالشی یک اگر رقم پاس نمیشه پاس بخواه که رقم 7 31 سه رقم دو رقم 1 21 رقم 2 20 بچه ها بازی کنن رقم 3 10 رقم 4 بسیار اکو رقم گیر اگه کسا رقم 5 10 رقم 6 31 بو بالا 300 روبل شیپانگو ما دیگه او اکو رجب رقم گیر دار موقعی خور پاس نه رجب جون شون شینا بالا بدون یک کسی بدون اکو کو بچو دام جان هم دام جدا اکو بختیار کسی تا درو وارد اکو بختیار دو شیپان 300 پارت در رقم صفحه بریم 2 4 5 2 4 5 4 5 دو 1600 1000 دو اکو رقم رقم 2 مدور اکای شروع رقم 2 نگه دکر اجاب تگرام مثال اکای شروع میگیر درا بریم اکای شروع درا بگیر تا او چکه اکای شروع درا بگیر مود نسبت اکای بس اکای اجاب یکنه سگشینا آن کمره دالشی اکای بخجو 300 پرتوی اکای موجی او 1000 موداک رقم 7 نشون رقم 1 میشه شده او بگذر از سوی بگیری شیپارانگو در از سوی بگیری اکای شروع هم 700 و 400 روبل دیگه شونا همه دا بور بوری و همه دا پیشتری فهونی اون بگه بریم گلا دا او کار کردیم کپوتفان از کار کردیم از زنده و سربلند و خانوابو چه لایک فقط لایک ای نه تو شو نه گلا دا او کار کردیم کپوتفان از کار کردیم زنده و سربلند باشه انا ها انا هو انا ها انا هو یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت من اکو هم کسب شده اکای شروع تمام 400 و دیگه 700 داشت درگیر آشا 1800 هست اکای بختیار جان 1500 پاسگی 1200 نشیده من اکای بختیار آد اکا ما بریم کسی زد آش جانش آشیده رفتیم رقم 1 10 رقم 2 20 رقم 3 اکای بختیار اومد اکای بختیار و رقم 3 اکای بختیار جان اینجا که 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 32 رقم 7 با 6 گرفتش او 21 اکا 6 او 4 رقم 7 بره دارشی بولشی میشی او بگه شیپارانگو زنده و سربلند و خانوابا بشه همه دا بود دوره و همه دا پیشتری خانون ای نارفون شخص رقم 7 بره دارشی جلو بارمان از زمین عجب گلی با زمین بیت که باید ما بیناییم باز درمان در زمین ای آباد بشه شیپارانگو همه کسا شانه شده گلی تریزر کس همون نوستن خوش میگوید بیاد 6 رقم 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 من درجی اکای مهاجر 7 انا 2700 رو دیگه دونا
Tözde 500 okey. Hakan bakın şey paran ana hazır o olma kacınma. Hakan şoru 200 rubl دیگه bulma. Beni darışı. Haft. Da. Yak. Bisyak. D. Bisyak. Se. Da. Çor. Bisyak. Panc. Bisyak. Rakam 6 boşa. Halk kınık bisyak. Vara duro marhamat de sadru yak nişon rakam demeyi. Tamam akara cevabım şeriden devam et. Vara duro marhamat seve duro yakar. Akar bakıyor sadru 800 ona şeyler. Böyle haf şaşdı marhamat. Haf durma o meşhur formasyon bozmak ne? Akara cevap durabutumuz. Akar موجود شد و akar موجود 2300 اونا akar acaba şaşabutumuz şeyler. Kartoyu cayın. Tamam duvara hay. Çıkı duvara hay. Çana kamera kan. Se çorpan var ne kadar bey. Der se rakam var kan. Pravina. Akşam iş boşa. Agani bese vara dışarı kilo boşa tamam. Dıkış da var ay. Dıkış da var dışarı 200 rubl meşa. Çara kam tuara kar bese kar çora kam. Ya çor pan. 2 durma, hafta durma, 3 durma, 5 durma. Böyle tuğri. Ana kı Hakan şoru istiyat. Ve darışı. Ha rakam edime dıkış da var ha. Hazır olmuş, hazır sana hazır. Ana kim yerin dalışi koyuş yapıyor. Devam et. Veren dalışi, boluşi, meyişi, bölüşü. Veren hama sakşon şöyle falan o hama da bu golü var. Ha akar hani golü boşa yakın kısmı akar acaba boşa şeyler. Barışık şöyle açtım 2 ay daha önce ben akar acaba buna geldim. Ama da böyle golü boşa var. Bozum ekran hazır ve işe falan görüyoruz. Hazır ruh dara fotoğrafta veren dalışi, boluşi, meyişi. D, S, çor, pan, şaf, yak. D, S, çor, şaf, yak. D, S, çor, pan, şaf, yak. Merim rakami D. Siyudu rakami S. Tava rakami S. Tava rakami bemejon rakami çor. Bistiyak rakami panc. Bis rakami şaş. Bistiyak rakami haft. 11 rakami yak. Bak şunu. Rakami doğuşu var rakami semeri. Auu bege beha. Sözda merim akoma rakami se hamada bu golü hamada peşleri kohanım. Auu bege gül bana azamin. Acab gülün ozanin. Dit kiradım. Hala bin. O zarmat barzamin. Böyle o şama rakami semeri darışı. Hamada şu an aklıma zinde o sarvalan düşün. Se çor pan şaf yak. Se çor pan Dışlar hop. Ben darışı. Akay anladı hazır o dönemde akay muhacir akay bakıyor 800 dönemde akay şoruh. Alaktam ona hazır o. O bir kartata. O de komaçak şu akar rakam ise biz ya akay ki rakam de rakam ta pas o da rakam biten ve çok güzel biz. Rakam pan 11. Rakam şar 11. Rakam haf 22. Rakam yak 11. Rakam 20. Rakam haf o şar rakam yak mi? Büyük hazır bu değil. Akko büyük hazır bu akay şoruh kudu 800 rakam dalşi. Büyük hazır bu. Sen rakam var rakam. Merin dalşi bolşi meşe. Hamada burd boluyor hamada peşleri. Akay şoruh büyük hazır bu tadı varsa hazır bu tane sofa 800 rakam dalşi karta bozar iş olsun. Avu bege gül bana azamin acab gülün ozanin. Dit kiradım hava filan boz zarmat barzamin. O boz şöyle. Sar kimoro yoksa az onu
برخوردار و توتون دوستان گم نکنید، دوستان مهربان گم نکنید. در جهان بدوست بودن مشکلات ها کنید کسا را گم نکنید. او اگه من دارچی آن اکا میموتا 1700 که مواجه اکا بختیار شیفانجان 400 اکا شروع 1200 نام میشه اکا کارتا دا بودی 800 جمع 600 1400 رقم دوره 1200 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 و مرحمت سه‌سری بخواه بریم برای سه‌سری 4 5 2 1 3 خوش بگید همه درمان اکای بختیار جان 200 اکای تمکی شیر نخده اکای مهاجر 1100 میمونه اکای شروع 900 میمونه همه درمان اگه شیر نه همه میدونه اکای بختیار جان خود 200 اکای تمکی شیر نه همه کسا خشش پرانگو گل دا او تا کده که فوتبال سر کنیم گل برام از زمین عجب گلی نازنی دید که بعد تو ادینه بود برام از زمین اما کرا کمی 6 7 را کردم و کمی 7 میره دیگه اوش جون شو 1800 روبل یه او مگه شدن لایکی آباد بشه شده هر کی ما رو یاد کرد از اون برخوردار به توتاین دوستان رو کنید اکر قدیل رحمان و علیک سلام خوشحال شده اکر قدیل خوشحال اکر 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم دلشیده اکر بختیار جان همجا کارتا که خوندن گوش بده اکر بختیار همجا اکر جون بگو ما بچه فایل داره فهمی؟ از ها فایل داره با خودم دجور دی هم بیو خدمتش اکر بختیار جان همجا اکر بختیار 2000 وقتی پاف تایم میری افکر نه انی 2000 پاف اکر بختیار 1800 اونا بگیرست ها بگیرست 1800 شده رفتیم اکر می ها دا رقم 1 تمام اکر جان رقم 1 او چه کتبه هم آدم میرسا 21 رقم تمام اکر جان دا رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 مشکل ما 21 رقم 3 اوش شبکه رقم 4 1800 روبل باز یک مودا اکر علیه دیر مودا اکر رجب و فاز 3 مودا اکر بینی و اکر دفعات بازی کنید او چمن سرچنا 3 رقم 4 می همه دا بور بوری و همه دا پیشتری خواهونیم ای او مگه شدن از گل لذت کس سرمون دوست کنه خوش میجوشون برزد ای زینده هر بلند خونه باشه هر کنه رو یاد کرد از اون مدرسه دو توتانی دوستان مخمید او مگه بریم اکای سوپیدین سلام علیکم شما شینا خودت که باید سلامتی و زندگی و طور برو همه نشته که او مگه بریم اکای 800 رو دون اکای انا موجی اکای بخش 53 600 400 1800 شی اکای شروع 900 700 میشه به درشی رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 22 رقم 3 22 با والا سالی مرحمه رقم میدونی شده رقم سه توزیع زنده و شرکت بدیجو خوشان شینا شاولا بود یک دفعی بریم اکو 1 7 6 5 4 5 6 دومان اکا سامی پاکر که موجود 7 دومان اکای شروع کنه تا 400 اکای بختی و رکش میدونه میشه 3100 زرگیر اوش شاشه پلنگو 1800 دو نشونه رقم سه رفتیم او مگه شیر پلنگو گل برام از زمین به عجب گلی نازنین
دید که وسط ها از بین باز دارم از بر زمین زنده باشه شد پلنگو بریم همه که سخشن شده این نر تا میلیون دوست آن باشه تیگی در دست دوست یک عروض منصوب گیرد دیگری با دوست گیرد در آل تر کنیم که فوقفان از تر کنیم اکای سوپرینجوز رقم خالی بزنه که از دوزن داو شده حالا اکای سوپرینجوز سبا تو خالی بشه شده حالی باید داره برای معلوم بشه معلوم بشه که یا خالی بشه یا نه یا اکاس که رقم زنی تگه 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای ده فواتجوز نیست صبر میکنه میشه اکادمی ما رفتیم رقم 3 هم دوز برسه رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 1 20 رقم 2 ورادرو کیه ورادرو 32 32 بوده ورانش رقم 2 با 32 دا اوش رقم 3 بریم بریم شو شایی بود او اکا اکا احمد اکا بوده از اکا نوت پاروز میپرم اکا بریم دارش رقم 2 دا رقم 3 بریم همه دا برد گوری و همه دا پیشنوی خوبونیم ای اون میگیم گلت گلی تریزر کس ایمون باز کنه خوش میگوشون بریزه بریم اکای موجی پافتر اکای موجی 4 5 6 اکای موجی 4 5 6 پافتر اکا بریم همه کساق شما که بریم زنده و سربلند و تنومو بشیم 4 5 6 پافتر اکای موجی بریم دارشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 آن اکیمه دارش اکای موجی کجا و تکجا پافتوری نباشد بریم دارشی اکای موجی کجا و تکجا اکای بیوجو صار میکنه اکای علی اکای جواب فختی اکای علی همجا نیست نه که موجی داخل میرسه کسی رقم ده هم میرسه شیرلا بریم اکای انا شروع یک مثال تقسیم کنیم 72 402,000 رو کارت دا بوزی در رقم بریم دالشی اکای بختیار شیپران یک سه اکای بختیار یک سه اختار شیرنا میماتا 2900 3100 شکل ما راوی نکا راوی بریم دالشی انا اکای نیستن اکای عجبو شش در خدمتون میمونه تا کلمه 700 روبل دیگر میرین دالشی اکای مجموعه داره دو بوشی زنانی اکای BMW 4 اکای علی همینجا اکای علی همینجا در اکای علی رقم بگی رقم اکای BMW اکای علی رقم بگی کو گویی اکای شروع فهمیدی اون می شروع بوشه اکای 7 دیگر 10000 کارش بوزی اولا اکای BMW سوپیدیجو گام نیست اکای علی همینجا اکای علی ایفی تپشن اکای بختیار یکی سه 2900 کارش بوزی ما سوکس میکنجا اکای عجب رقم 6 700 تمام اکای BMW 5 اخیر اکای BMW رقم 5 اخیر اکجوم انا درجه داشت 2900 ماشینا بریم دالشی نیست اکای علی ایفی تپش ما بوزی اکجوم اکای سوپیدی رقمی 4 میگیره اکای سوپیدین اکای سوپیدین رقمی 4 میگیره اکای سوپیدین 4 بتمود او اکای سوپیدین رقمی 4 من دیگه بخجم اکای شروع اکای شروع فهمیدی شروع 72000 اکای بختیار که 3900 اکای عجب رقم 6700 اکای BMW رقم 5900 اکای سوپیدین رقم 4000 بس اکای یک تک میسیم اکای علیجو تو ایفیل تپش که ایفیل خفای شینا ایفیل خفای موزیک بودا نمیشه خطی دکا ایفیل پیش گوز خوری بشه شو گیره خواهی تکا یا موز حضور بختیار می پرتو فهمیدی یا حضور با نازاده پلا پرتو اکای شروع خواهیده چه خیلی صبح دست سرش میزنن کارتک بزن
بو گوشکی 2000 داشتی جمعی 600 10600 میشن در رقم تمرین زد که 10400 خوشتو بو فهمونش که از زنزانه گریز هم میکنه با خوشتم یک تک هم یکی بو فهمون که اشتو بیده زن نداتا اما که 1000 یکی نه که برای پارازو میده بانش رکن بنایز اکی شروع پاس کرده باشه بنایز پول تایی پارتون تا اکی علی بیا رقم بتن بدم کن اکی سوپیدین که جاشت اکی سوپیدین یکیم 1400 همینی 1400 اما اکی بیشتر اکی شروع بنایز کارتا بودن و ای توکتون چند پنج بیا سلام علیکم اکی BMW اکی بختیار اکی سوپیدین خوش اومده اکو میکافونه و رقم 3 اما توندا بول دوری پیش روی رقم 3 20 رقم 4 30 رقم 5 فلان رو 20 رقم 6 21 رقم 7 فلان رو 22 رقم 1 20 رقم 2 22 او شما مگه رقم 4 باسی اکر او شما مگه میره من رقم 5 هم اتوندا بول بولی پیش روی شیخانه هم اتوندا بول بولی پیش روی او مگه میره من نکنم شما دکتر BMW سوز تینگی اکر شاو اکی شروع خود پافتور یا پاس میکی رقم تا خونی همه اکی شروع پافتور یا پاس تقوی مگه بانشی 30 دکا 30 اکر 4 با 30 دکا وارا نشده اکر جونی ما بو پافتور شد هست تمام بنا اکر هفت دو خلی اکر علی چی دادم اکر علی اول به کدوم میگیری اکر BMW اکر علی هرچه میگیری اکر BMW دارم یا چند داره اکر BMW هفت اکر BMW اکر علی درم میگیری اکر علی جون درم میگیری شیخ فلان همون میگه میره همه توندا بود پیش روی اکر بخار اکر بخار رقم 1 3 بختیار بابا اکی بختیار که سه 2900 2700 شما 1 3 اکر جون 2700 میلیون اکر جون تلفن وارده نمیچون اکر BMW یک 6 7 یا پنج هفت اکر BMW جون 5 هفت اکر اکر جون 1700 میلیون خاطر چند زد چو 1700 میلیون اکر تمام اکر علی جون اکر راکت هم کنیم اکر رجب فون اکی رجب اوی اکر همه چیز ببینیم رقم 6 700 و 600 میلیون اکر BMW را نرسونده آخه اکی علی جون وکیل تا پیش رقم 2 اختر اکی تا کشید نه چرا نبود اکی سپلین چرا اکی سپلین نه تمام ولی اکی اکر نرسونده است اکر 1400 بود 10000 شید اکر 1900 میلیون 2700 جمعی 2700 درا اکر علی درا اکر علی رقم 2 اختر اکر جونی ما میده بود 100 اکر علی رقم 2 راکت همیشه اکر جونی ما یا لحظه میشه رقم اکر علی پارچه تمام اکر علی رقم 2 اختر شد فلان راکت هم میکنی همه اکر علی پارچه شد فلان میره پانصد راکت اکر علی
اکل آمد اکل جان 500 اومد 400 میمونه همتون دا بود برو پیشه میریم رقم 5 رقم 5 21 رقم 6 پلنگو 23 رقم 7 20 رقم 1 21 رقم 2 اکوی ما آمد اکل 20 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 خاک خنک بردی رقم 6 اکا با 23 زد اکا را اوش ها میگیم 6 با 23 میریم رقم 7 او میگیم میریم شیر پلنگو 6 با 23 اوش ها اکا را اوش ها همه کنسا بود بوری پیش اولی اکا رجب فا اوش ها میگیم شیر پلنگو اکا علی 500 دومدگه شیر پلنگ رقم 2 اکتا ما رقم 2 اکتا شیر پلنگ میریم همه حسن او میگیم میریم این نارد میگیم اکوی ما زنده و سربلند و خوناباد باشه همه تونده بود بوری پیش اوی زنده باشه اکوی ما زنده باشه میریم رقم 7 میریم ایسو تو اکا اینجا 300 میمونه اکا جانی ما رقم 2 اکتا اکا سبودین رقم 4 اکتا اکا جانی ما اکا سبودین 1800 میمونه شیر فلان اکا رجب رقم 6 اکتا 1200 میشه 1100 میمونه اکا 1100 میمونه اکا بیمی جون 1500 میمونه اکا جانی ما اکا بختیار جون 2500 میمونه همه تونده بوری پیش روی شیر پلنگو میریم رقم 7 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 شیر پلنگو 11 رقم 4 رقم 5 20 رقم 6 میریم شیر پلنگو رقم 6 خاک خنک 21 بول رقم 5 اکا با 21 زد رقم 4 با 21 زد او شما میگه مکر میریم رقم 5 4 با 21 او شما اکای سپیدین او شما شیر پلنگ با 21 او میگه میریم شیر پلنگو او میگه میریم همه تونده بوری پیش شوی اکا جنوی ما شما ده اکوی ما شما ده زنده و شکوی ما میریم شیر پلنگو او میگه میریم این اکوی بیدوم اکوی ما میریم اکا الجون 200 میمونه اکا سوپیدین 2400 میشه اکا 2300 میمونه 2300 میمونه اکا جانی ما اکا رجب رقم 6 1000 میمونه اکا بیموی جون 1300 میمونه اکا جانی ما اکا بختیار جون 2200 میمونه 2300 میمونه اکا او میگه میریم رقم 5 شیر پلنگو رقم 5 20 رقم 6 3 تدم رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 شیر پلنگو 31 رقم 4 باشه اکوی ما بود رقم 6 اکا با 3 تدم او شما میگیم 6 با 3 تدم میریم رقم 7 زنده و سربلند باشه اکوی ما زنده و سربلند باشه همه تونده بوری شیر پلنگو همه تونده بوری او میگه میریم شیر پلنگو زنده باشه اکوی ما
Aka Ali John 100 میلیون شیر falan Aka Supidinjo 2200 میلیون Aka Jonima Aka Rajabov رقم 6 1500 میلیون Aka Jon Aka Behvejon 1100 میلیون Aka Baxtiyorjon 2100 میلیون Ama merim şir falan goy rakami 7 rakami 7 10 rakami 1 21 rakami 2 şir falan go 11 rakami 2 12 rakami 3 rakami 4 20 rakami 5 20 rakami 1 bu rakami 6 ki boş koyma 22 با شما میگم رقم 6 با 22 میریم با رقم 7 او شما که با 22 همه توندا برد باری پیش روی همون میگم میریم شد همه گل داو تا کده کفون سار کده زنده و سرمالان باشا کوی من زنده و شما کسا شما دیا همه توندا برد باری پیش روی اکه رجبوف بیتون سار شده که Ama kavuşum. Emayeli akra raja usunca uşa. Merim şepango. Merim haf yagdı sıçtan şaş haf yagdı şaş haf yagdı sıçtan. Akra Ali John sadori o meşaka jonima. Akra Supidinjon 2000 sad meuna akajonima. Akra raja John 2100 میشود که 2000 او میمونه که جونیما اکه بنویجون 900 میمونه 1100 داری 900 میمونه که جونیما اکه باختیو جون 1900 میمونه که میریم رقمی 7 رقمی 7 شیر پلنگو 21 رقمی 1 خوک خنک 10 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 خب در برد رقمی 10 که با 20 زد میرم رقمی 3 با شما میگه رقمی 2 با 22 با شما علی را هم نیست اکه رقم دویدم زد اکه جونی ما آمد سومو در اکه جونی با رقم زد شد پرم رقم با زد اکه علی جون میریم شد پرنگو میریم همه تمام اکه جون 202 ما شد پرم 200 بود اثری نه خوش میکنیم اکه علی جون 200 بود اثری خوش میکنه میریم میریم شیر پرنگو میمونیم میریم رقم میشه اکه علی جون 800 داری 700 میمونه اکه ما اکه سوپیدی 2000 او میمونه شیر پرنگ اکه رجبوف 1900 میمونه اکه اکه بنویجون 700 میمونه اکه باختیو جون 1700 میمونه همه خونده بود بوری پیش روی شیر پرنگ رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 200 روبلی وارا رقمی 1 2 3 وارا کده 200 روبلی 200 روبلی اکوی ما وارا مرحمه رقمی 1 2 3 وارا کده 200 روبلی اکوی ما وارا اکه به 5 7 تمام اکه جون
Aka BMW 5 ha. Aka BMW 5 ha. Rakami 4 Rakami 4 Akay Sufidin, Akay Rajabov. Akay Sufidin, Akay Rajabov. Akay Varashidaka Jones. The Sadrubuli Vara Akay Rajabov. Aka Khidda Azo Akay Rajabov 1900 داری. 1900 داری The Sadrubuli Vara Akay Sufidin medrori rakam ta Akay Rajabov medrori. ندروری اکای اگم اکا بگیرم تمش برو و دستد اکای رجب رقم 6 اکای سوپیدین رقم تمه دارد دستد بولی واره اشیر کنم رقم 3 خشا نشون داده رقم 4 میریم شیر کنم بول به چخی اکای رجب مدره دی صدرولی خیلی دا اکای مختیسم نه اوخ اکای 1900 اکای داری تمام 1900 روبل داری اکای تمام دیگه کسا نداره ایش کده کسا و دراجه نداره Oli be akay Sufidin nesti aka. Akay Nazibek namete. Akay Rajab şart kame dori aka. Akay Rajab şart kame gidi aka. Tamam Akay Nazibek. Akay Nazibek çora bigi. راکت همه شواکه نازبیک دستاد رو راکت هم اکه نازبیک 1200 روبل بگیشه و 600 ایش هم اولا دماغ با کم همه لحظه کوی ما Akay Nazri asılmış bir an ve kafanı mazor sağ dolu ulaşabileceğim şimdi. Akıbe Akay sakasılmış apart yapıyor binelim ama. Akay Nazri. Akay akasılmış ne olmadı? Akay Nazri. Dayınam ya, kora kayfaron. Eşer parangora kami çora nak şombeşe bak. O oma. Tamam aka. Me kafane mazor da sadrul o şava rakami çor. Da rakami 5. 11 rakami 6. 20 rakami 7. Aka BMW tamam akacığım. 11 rakami 7. 32 rakami 2. 20 rakami 3. 20 o şava rakami yaga basıydı zad akay baktı o şava megen şerpango merim rakami 2. Avu megen merim şerpango avu megen merim nartum bilme. O şava akay baktı Akay Nazcan da sadı damad akay rakamı yağza şerpango. Merim şerpango merim avu megen merim.
sonunda bu boyu peş abi koyma. Tamam arkadaşlar acaba fazla konsol tutarsa da kıdı doğru. Ben hakkım vereyim şey falan bu. Ve minus ne? Aka BMW John oğlu minus ne kadar may rakamı dışarı bula. Aka BMW hafsat bu da kaç olsa minus 300 ne ona bu rakamı da bozmuyor 100 ne ona kadar mı? Aka Racabov 1900 bu da kaç saat minus benim 1700 o rakamın ve dura saat diye doğru yakını mazor da kasa. Aka Racabov yakını mazor da kasa. Meren şeyfa akay vakti or 1700 داشت یا کجا نیما 1200 گد زدی 2800 میشه 2900 میشه با 2700 میمونه کجا نیما او شما میگه میریم همتون را بوری پیش آوی akay علی 600 میمونه کجا نیما akay سفیدین 1900 میمونه کجا نیما میریم şeyfa hango رقم 2 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 koyma 11 رقم 7 22 رقم 8 20 بردی رقم 7 20 زد کارا میگیم او شما میریم رقم 8 همتونdan بوری پیش روی شرپانگو بوری پیش روی همتونdan نار تومینی koyma میریم شرپانگو میریم نار تومینی شش گلی گفته 6 گلی تمام آخه 6 گلی باشه 6 گلی شش گلی باشه آخه 6 گلی میریم رقم 1 2 5 6 1 میریم اکو من akmerim akay alijon 500 milyon şey falan akay supidin 1700 ve 1800 milyon akademi 1800 akay alijon ve akay Racabov o meşem şey falan akay BMW 700 akajon 706 500 milyon akajon akay Baxtiyorjon 2500 milyon همتون بوری پیش روی میریم رقم 1 شیر کنم رقم 1 10 رقم 2 اکای نازبیک با 400 دیگه پار کرده 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 رقم 7 11 o şava rakami draba 22 ay semerim o şava o şava mege merim ay rakami 3 etmem hamatında boru peş ravi avu mege merim tamam akay Racabov bu navis vakte kalmasın akay Racabov rakami 6 khole akay nazri rakami 6 همه گیری akay nazjo akay nazri rakam 6 همه گیری bu navis akay raket aldım. Akay supidin ama akay nazri sun parkta akay lo devam etme kacanım akay supidin can ama akay nazri sun parkta akay ama akada biten. Tamam aka yakını mazur akay Racabov
1500 ака дакаса дорӣ. Акай Назрӣ. Акай Назрӣ ҳаминҷои рақами 6 акай Назрӣ. Акай Назрӣ 400 дорӣ. 300 мемонад. Акай Назрӣ. Мерем Шерпаланго ав меге мерем накун. Наматонда бурд бори пешавӣ. Мерем Шерпаланго рақами 3 4 5 6 7 1 2 3. Мерем Шерпаланго ҳаматонда бурд бори пешавӣ акои ман. Акай Алиҷон. Рақами 10 ахтай 1100 мешава 1000 мемонад акаҷон. Рақами 10 акай Субидин 1800 дорӣ 1700 мемонад акаҷони ман. Акай Раҷабов рафт. Акай Назрӣ рақами 6 ахтай акаҷони ман. Акай Бевеҷон 500 дорӣ акаҷони ман 300 мемонад. Акай Бахтиёрҷон 2300 мемонад. Ҳаматонда бурд бори пеш. Акай Назрӣ ҳамҷои Шерпалан. Акай Назрӣ. Акай Назрӣ. Акай Назрӣ ҳамҷои. Акай Назрӣ. Рақами 6 ахтай акамда бош. Рақами 3 20. Рақами 4 11. Рақами 5 10. Рақами 6 10. Рақами 7 21. Рақами 1 22. Рақами 2 хоки хунук бист. Бурди як ба 22 зад о шава акара меге мерем рақами 3. Як ба 22 о шава акара. Акай Бахтиёра о шава мегем Шерпаланго. Акой як ака акай навукину Шерпаланго. Баъди кун. Акай Назрӣ ҳамиҷои Шерпалан. Акай Назрӣ. Акай Назрӣ ҳамиҷои Шерпалан 400 ракета кадаги ака. Акай Назрӣ. Мерем акои ман мерем ҳаматонда бурд бори пешавӣ. Акай Назрӣ набоша ака ё 400 ча мемонем. Рақами 6 акай Суфидин. Акай Суфидин 6 ҳамагирӣ ва ака нестем аксану ба пули бозӣ кардем. Акай Суфидин 6 ҳамагирӣ. Акай Алӣ 900 мемонад акаҷони ман. Акай Суфидин 6 ҳамагирӣ акай Суфидин. Тамом. 4 6 ахтай акаҷони ман 1500 мемонад. 1500 мемонад. Акай Назрӣ нест акай 400 роз дадастму. Акай Бенвеҷон 5 ахтай боз 100 мемонад акаҷони ман. 100 мемонад. Акай Бахтиёрҷон 2900 мешавад 2700 мемонад. Ав меге мерем Шерпаланго. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 охир ака даъво ака додум 22. Рақами 5 21. Рақами 6 ҳози ака даъво ака додагим акаҷони ман. иқа ҳойот кардум наомади 22. Рақами 7 рақами 1 хоки хунук 11. акои варадро марҳамат мекунем 4 7 вара кадай. Акай Назрӣ ай карак хизмат наметем хай акай Суфидин ҳаме пурсем чӣ мегӯяд. 4 7 вара кадай Шерпаланго 300 рубли. Вара 300 рубли. Акай Бахтиёр як сера медорем. Акай Бахтиёр як сера бидорум ака. Акай Суфидин рақами 6. Акай Бахтиёр як 3 ба фикрам гуфтагиай. Як 3. Рақами 2 5. 2 5 акай бензай чу. Не. Акай Алӣ дира медорӣ. Акай Алӣ. Акай БМВ рақами 5. Рақами дира акай Алӣ медорӣ.
Akay Bahtiyar. Rakami 2, rakami 2. Akay Ali. Akay Ali 300 rubli vara Sherpalango. 300 rubli vara Akay Ali javob nata Sherpalango. Rakami 2 kholi meuna. Rakami 6 4 khsha nishon dadiga 5 mede. 300 rubli vara rakami 2 kholi akoy ma 300 rubli vara. Akay Ali hamija Sherpalan. Akay Ali hamija. Ol Akay Bahtiyar jon tu kişime ga. Akay Ali hamija Sherpalan azora 800 rubli dişa Sherpalango. Akay Ali naboşa Akay Bahtiyar da metun karochi rakami dira. Akay Bahtiyar rakami dira ma ikhta tamam. Mere ma mege mere Sherpalango mege mere me nart umidume akoy ma. Akay Ali ay ka hoy kade bandrumada rakami 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 4 Akay Bahtiyar durama akhid Sherpalan. Akay BMW jon Sadori Akajon ma 200 raket amekini Akay BMW. Akay Bahtiyar 1800 nemuna Akay se rakam rovardagi 1700 doshti. Akay BMW 100 raket amekina Akay Supidin jon 1200 nemuna Akajon ma hamatunda bud bori pesh ave Akay BMW raket amekina rakami 5. Akay ma dodum rakam ta Akay Ali 20 rakami 6. Akay Bahtiyar girsagar 11 rakami 7. 21 rakami 1. 10 rakami 2. Akay Bahtiyar girsagar ka 10 rakami 3. 11 rakami 4. 11 burdi rakami 7 Akay ba 21 zad o sho mege Akay rakami 7. 7 ba 21 o sho Chavatajon 1800 rubl. O sho Sherpalan Akay BMW. Akay Ali jon hami bir firta pesh Sherpalan. Firta pesh ka Akajon nima. O sho Akay BMW. Akay BMW jon 200 minus diya Akay. Akay BMW 200 minus Sherpalan. Tamam Akay. Akay makni mesha. Mere Sherpalango o sho hamatunda bud bori pesh ave Sherpalango bud bori pesh ave. Avu mege mere Sherpalango ana Akay mere. Akay Ali jon 800 rubl meuna Akay jonima. Akay Supidin 1000 2 rakam dori 1000 o meuna Akay jonima. Akay Rajab Akay nazim est kade chuzi. Akay BMW jon 1400 meuna Akay. Akay Bahtiyar jon 1600 meuna. Hamatunda bud bori pesh ave Sherpalango avu mege mere. Akay Ali 800 22 rakami 1 rakami 2 10 rakami 3 22 800 dori Akay Ali 4 20 5 26 30 7 22 o sho rakami 6 ba 30 Akay o sho mege mere ma rakami 6 ba 30 o sho Akay. Mere shi mege tika. Oğlum ne gülüm ye gomu. Hiç bulam. Akajon hoz ya lahza Akay. Ya lahza kholi sho Akay khud 400 dori dadasmo Akay. Rakamı girdim Akay akon ta buldum ka hoy kadım na omadi Akay bo gutun ayo katimi razbor kuni am ya akon akon mongire sen ama rakama ba Akay Supidin nadade.
Ama gel benim şerpango haf yargı se çok kan şaş haf yargı şaş haf yargı se çok kan şaş merim akali jo haf sadı ne onu akay supidinjo çoru şaş ayakta hazır dost yakacı nima hazır çoğu sadı ne ona akay benvejon hazır sadı ne ona yakacı nima akay baktiyonjon hazır çoğu sadı ne ona Ama megen merim rakami haf rakami haf 20 rakami 7 22 rakami 2 10 rakami 3 şerpalango 20 rakami 4 koyma 11 rakami 5 12 rakami 6 خب خنو 11 بود یک با 22 او شوا کارا رقم یک با 22 اکای وقتی رو شوا میگیم شیرپلنگو او میگه میریم ناتون دیگر کوی ما اینده و شاکو همه کسا همه تونده برد بوری پیش روی اکجونی ما برد بوری پیش روی شیرپلنگو برد بوری پیش روی او میگه میریم شیرپلنگو او میگه میریم ناتون دیگر زنده و شاکوی ما زنده و همه کسا خوش اومده شیرپلنگو همه کسا خوش اومده میریم شیرپلنگو میریم اکای نازجان اگم رقم خورشید اکا یکی نباشم بگیریم دکا برای که افیرت کپای چکلی اکای کبای های کده نبکمده با شما میریم شیرپلنگو میریم این ناتونیم اما تونده بود بوری شیر انا اکی میریم اکای علی جون شایستد میمونا اکای سپیرین جون 1200 میمونا اکا جونی ما اکای BMW جون 1000 میمونه اکای بختیار جون 2000 میشی 1800 میمونه میریم شیرپلنگو میریم رقمی 2 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 که باشه اکوی ما 22 او شوا رقمی 1 با 22 او شوا اکا رقمی 1 با 22 با میره ما رقمی 2 او شوا شیرپلنگو او شوا شیروی نه او شوا همه تونده برد بوری پیش روی اکا جونی ما برد بوری پیش روی او میگه میریم شیرپلنگوی ناتون بینیم اکوی ما تمام اکای نازی یکم رقم خورشید اکا میگیریم خود 400 داری در دستی ما 400 داری شیرپلنگ میریم شیرپلنگو میمونیم میبریم اکوی ما میریم رقمی 2 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای علی جون 500 میمونه اکا جونی ما اکای سپیدین جون 4 6 1000 او میمونه اکا جون اکای BMW جون 800 میمونه اکا جونی ما اکای بختیار جون 2200 میمونه اکا جونی 2200 میمونه همه تونده پیش روی برد باری اکوی ما رقمی 2 22 رقمی 3 3 تکرار رقمی 4 10 رقمی 5 خود خنک 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 او شوا رقمی 3 را با 3 تکرار میریم رقمی 4 او شوا میگیم با اکای بختیار را با 3 تکرار او میگیم میریم شیرپلنگو او میگیم میریم ناتون بینیم ناتون بینیم زنده و سربلند و شکل ما میریم او میگیم گلا دوتر کردیم کپونا سر کردیم شما ده اکوی ما شما ده میریم شیرپلنگو بخشوی پیش حنیفه با پیش 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 اکای علی جون 400 میمونه اکای سپیدین جون
800 میلیون. اکای BMW جون 600 میلیون. اکای بختیار 2600 میلیون. او میگه میریم شیرپرنگو رقمی 4 با 10 رقمی 5 با 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 خاک خنک برج رقمی 7 و 22 زد اکای رقمی 7 اکای BMW اوش چوا شیرپرنگ اوش چوا اکای جون ما با 22 او میگه میریم شیرپرنگو نه میدیم اکای ما زنده و شکو میریم شیرپرنگو اوش چوا اکای علی جون 300 روبل میمونه. اکای سوپیدین جون 600 روبل میمونه. اکای BMW جون 1000 روبل میمونه اکای جون ما. اکای بختیار جون 2400 میمونه. اما توندا پیش اوی بوری رقم 1 شیرپرنگو 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 که باشه اکوی ما 22 باش ها میگیم رقم 7 و 22 او شوا اکوی ما بمیریم رقم یا اکوی ها لحظه بیستیم اکوی اکوی نام او میگیم میریم شیرپرنگو یا کارتر نام که نشیده است کم شما کوری بوده که نشوا او مگه میریم شیرپرنگ او مگه میریم زنده باشه اکوی ما زنده باشه خواهیم بگو اکمون میکنیم و خواهیم بگو که کارتا نو میشه واقعا او چه اکا شما جا بودو میکنیم یا پروست اکا کانتر اقی نه اکا یا اکا پروستا کانتر اگرم زمین نفگیریستان کنه میریم شیرپرنگ ها میگه میریم این نرد ما زنده و سربلند باشه هم مکسد شما دکترین ما هم مکسد شما بریم نرد بینم او میگه میریم گله داو تار کردیم شیرپرنگ ها کپون سر کنیم میریم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 میریم شیرپرنگ ها میریم یکی سوپیتو میگیم اکای علی جون 200 میلیون اکای جونی ما. اکای سوپیدین جون 400 میلیون اکای جونی ما. اکای BMW جون 1600 100 داشتی اکای جون 700 میشه 500 میلیون اکای جونی ما. اکای بختیار جون 2200 میلیون او میگه میریم رقم 1 میریم شیرپرنگو 1
Aka 1000 نداشت 100 داشت اکای بختیار اکای BMW این اکا 100 داشت رقم دو کادو باشید زده سه اکا 1500 نمونه اکای BMW تمام دو باشید اکا رقم زده سه رقم 1 20 اکای BMW ها تمام رقم 2 12 رقم 3 دو بار اکا رقم خود زد 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 آشا رقم 4 با 22 رقم 5 میریم آشا رقم 4 اکا آشا میریم شیرپرنگو میریم اکا BMW جان تمام اکا بخشید دو بار زد رقم میریم شیرپرنگو آو میگه میریم اکا نازی جان جو خوری نشه اکا کارتا تروی که اکا سرسیمان باشه اکا سونتر اکا کمیتون اکا علی جان 100 میمونه اکا جانی ما 100 میمونه اکا سوپیدین جان 200 میمونه اکا یا لحظه میشنه میشه اکا BMW جان رقم 4 اکا سوپیدین جان 800 میمونه رقم 4 اخیر داده اکا BMW جان 1300 میمونه اکا بختیار جان 2000 او میمونه 2000 او میریم رقم 5 اکا یا لحظه میشه میشه 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 که باشه اکای ما خب سنوده بور رقم 7 و 21 زد اکر او شما میگه میریم رقم 1 او شما 7 و 21 اکای BMW او شو چما شد او میگه میریم او میگه میریم اما تونده بوری پیش روی اکا بوری پیش روی اکای علی جون او میشین شد کنم اکای سوپیدین جون 600 میمونه اکا جونی ما اکای BMW جون 1700 میمونه اکا جونی ما اکای بختیار جون 1800 میمونه میریم شیرپرنگو میریم اکای علی جان پافتور باشی راکت هم میکنی رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 که باشه اکای ما خب خنه 2 با 22 او شوا اکرم اگه میریم رقم 3 2 با 22 او شوا اکرم جانی ما اکر علی او شوا شیرپرنگ زنده باشه اکای ما زنده باشه هم اکسا اما تونده بوری پیش روی اکای ما بوری پیش روی اما تونده بوری پیش روی او میگه میریم شعرهای چابرکدی لابرکدی هم میکنه میریم چشمو تا خود
davara hiskı. Xıta davara hiskı. Çarşmo takuş xıta davara hiskı. Aka Alico 500 milyona. Akay Alico 500 milyona. Akay Supidin. Rakam 64 akaca nima. 400 milyon aka. Akay BMW. Akay BMW جون همجا یک 1700 میلیون 50 فرقه اکا 1700 داری اکا جانی ما 1500 میلیون اکا اکای بختیار جون رقم 1 اکتا اکا جان 1800 داشتی 1600 میلیون او شوا اکا همه تونده بود بوری پیش روی رقم 3 10 رقم 4 20 رقم 5 فلانگو 22 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 1 باشه رقم 2 12 آشا رقم 5 و 20 رقم 6 میره رقم 5 و 20 آشا اینجا میشه آشا شرفانگو همه تونده برد بوری پیش روی اکوی ما این هم میشه نشده سیم اهو میگه میریم شرفانگو اهو میگه میریم نارتون بیدون اکوی من نارتون بیدون زنده و اکوی من زنده و سربلند باشه میریم شرفانگو اکوی BMW شلیکو پول اینا میترین اکوی رقمی 6 7 90 6 11 اکای بختیار جون 1400 میلیون اکا جون اکای BMW جون 57 اکتا اکا جون ما 1900 میلیون اکای سوپیدین جون 300 میلیون اکا جون ما اکای علی 400 میلیون میریم شرفانگو میریم رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 او شوا 4 و 22 اکر او شوا میگه میریم رقم 5 او شوا 4 و 22 اکر مرا او شوا نارتون بیدیم اکر ما زنده و سربلند باشه اکر ما زنده باشه همه تونده بود بوری پیش روی شرفان و همه تونده بود بوری پیش روی زنده باشه اکر ما زنده باشه میریم شرفانگو میریم نارتون بیدیم اکر دیگه تونه این دستی دامان او میگه میریم نارتون بیدیم اکر بختیار جون 1200 میلیون یک سخته اکر BMW جون 57 اکتا شرپلان 1300 میلیون اکر سوپیدین 600 میلیون اکا جونی ما اکر علی جون 300 میریم شرپلانگو میریم رقم 5 20 وقتا اکر BMW جون محروم بخشن داری اکر خیلی داری 7 با 11 اکر BMW تمام اکر 20 2
22 3 32 4 23 با 32 اوش ها میگه من رقم 4 رقم 3 با 32 اوش ها من رقم 3 اکه بختی رو اوش ها میگیم شد پناه اوش ها همه کندال بود ای بین پناه مالا بازار میشه بریم شد پناه اوی وارد پناه مالا نمیشه میریم شرپانو میریم رقمی 3 اوش ها 3 چون اکه بختیار جون 1600 میلیون اکه جون اکه BMW 1500 میلیون اکه جونی ما اکه سوبیدین 400 میلیون اکه جونی ما اکه علی جان 200 میلیون شرپانو میریم رقم 4 همه میگم اکه 4 با 20 باخته اگم تناشیده شرپان با 22 6 22 اینا بارش لکه 7 21 1 21 2 23 boş koyma 20 اکوی وارادرو 6 5 بارا کدای 300 روبل اکوی وارادرو 300 روبلی نه اکو مرحمت میکنه سوی بوی رقم اکای BMW رقمی 7 اکای BMW رقمی 7 رقمی 5 6 BMW رقمی 7 اوی به اکای الیکسی اکای بختیار 1 3 رقمی اکای علی رقمی 2 رقمی 4 رقمی 4 کیای اکای سوبیدین رقمی 4 اکای سوبیدین اکای سوبیدین تمام اکا اکای سوبیدین اکای سوبیدین اکای سوبیدین 5 شنشون دو در 6 میکشم اکای سوبیدین اکای سوبیدین شیر فلان اکای سوبیدین اکای سوبیدین جو وارا مدو رقم 4 تا 300 روبلی وارا اکای سوبیدین اکای نازی ها یا لحظه که چی میگم اکای سوبیدین نه دروره اکای نازی نمیتونه شیر فلان تمام اکای نازی اکای نازی 4 اکای نازی جان 4 خود دواره میره من رقم 6 7 1 3 4 5 6 7 ادورا 80 روبل میده اینجا اوشک جون شما میره اکای نازی جون 100 روبل دوری خود داده سو دیگه اکای علی جون اکای بختیار 1 3 اختج اکا جون ما 1000 روبل میونه اکای BMW جون 1200 میونه اکا جون ما اکای سوبیدی ندروار اکای علی جان مینوسی 100 1800 روبل اوشک جونی زده ایشا رقم 5 رقم 6 22 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 شیر پلانگو 10 رقم 4 22 رقم 5 اینا با وارش ده اکو رقم 6 رقم 4 900 روبلی وارا اکو ناسته اگو اکو خوشما 900 روبلی وارا هسته اگو اکو خوشما وارا جده 900 روبلی رقم 6 شنجان دو رقم 7 میریم وارا جده
4 6 900 روبل اکای BMW رقمی 7 اکای BMW رقمی 7 شیر پلنگو 900 روبل اکو یگو مکاستا رقمو 135 اکای بختیور رقمی 1 3 تمام 5 خوله رقمی 2 رقمی 2 رام پاس باشه شیر پلنگو میکشیم اینم اکو دا 2 5 خوله شیر پلنگو 2 5 خوله 2 5 خوله 2 5 خوله شوی اگه مکان نیسته 2 5 نیسته بشه تمام اکا همی سومت اومد اکا با میکفونم 2 5 خوله شیر پلنگو اکا همه بدرویا شیر پلنگ اگر همه بدرویا 5400 بگیریش اگر همه بدرویا 2 5 900 روبلی شیر پلنگو همه بدرویا 5400 نکن 2 5 خوله اکوی ما میریم رقمی 7 میریم شیر پلنگو میریم همه قسم میریم اکوی راکتاکی محفوظی راکتا کدام میگیریم اکا الکسه بگیری اگم ترا اکا الکساندر میگیری اگم ترا 900 روبلی بارا اکا الکساندر نگیری اکا می اکودا میریم 7 1 3 4 6 7 1 نه اکا بعدی بارا جون نیست بعدی بارا شیر پلنگ گذاشته جون نیست 1 2 3 4 5 6 میریم شیر پلنگو کشیدگی مکتب BMW ویگیریش 4000 روبله کدای میزنه اوشک جانو شوا 4000 روبل اکای BMW جون 300 روبل بمونه که جونی ما اکای بختیور 1000 داشت شیر پلنگ 800 دیگه با فکر اکای تکدگی استاد اکای بختیور اوه اکای بختیور جون 3000 اکای تکدی اکای جونی ما 3000 اکای تکدی اکای بختیور هم داریم اکای بختیور 3000 اکای تکدی اکای جون 2200 میمونه اکای بختیور همجای شیر پلنگ اکای بختیور بیا میکفونی اکای بختیور رقم 7 میکفونه کدوم میزنه اوه تمام میکفونم اکا جون کدوم میزنه 4000 اوشک جونشان رقم 7 شیر پلنگو 20 رقم 1 20 رقم 3 20 رقم 4 10 رقم 6 20 او شوا اکرا 6 با 20 او شوا اکرا میگه میریم رقم 7 او شوا اکرا 6 با 20 درش رقمای بودی نداشت 4000 روبل اوشک جونی اکای دروغالایی 4000 روبل اوشک جونو شوا به نخوندیمه اکای نازی 4000 روبل اوشک جونو شوا اکای نازی همجایی اکای نازی همجایی شیر پلنگ اکای نازی خوش میگه میریم شیر پلنگو میریم میجنگه با او میگه میریم نخوندیمه اکنیما اکای نازی
میریم شرپنگو میریم نرتون بینیم تمام اکا 4000 رو بلو شکی جان شما کی زد اکا نه اولی آدم هم بکی به نه اکا نازی نیاز بیر اکا چانس اکا می 6 زد بفکن آدم هم بکی اکا ما اکا را حواسمان هدستم اکای BMW جون اکا می چند زد 6 او 6 اکای سوپیدی میده او شواش اکای سوپیدین او شاک جون شما او شوا اکا اکای نازی اکا می 4 درو تمام اکا و بچه های اکای سوپیدین او زایده 4000 کارتاش نبوزه اکای مرا تمام اکا رقمی 6 زده رقمی 7 میده او شوا اکا 4000 اکای نازی ای سوپیدین او شوا او میگه میده با اکای بختیار جون 2000 او میمونه اکای BMW جون 100 روبل میمونه جون اکای سوپیدین 400 داشت اکا جون رقم میشه 4200 میمونه 4200 میمونه اکای علی جون او میشه او میشه میریم شد پلنگو رقمی 7 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 شد پلنگو 10 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 رو شاکوی من 20 او شما رقمی 5 با 21 رقم او شما میگه میره من رقمی 6 5 با 21 او شواکا او شواکا اکای نازلی اوزی خود دکر رقم نداری اکای نازلی جون اوزی وارد اکای رقم دادم 100 روبل خود داری اکای نازلی جون خود اکا جون یا لحظه خولی میشه اینه اکای علی میشه اکای علی پفتاری و پاس اکای علی جون پفتاری و پاس اکای علی همینجا شیر پناه نمی اکای علی اگر پفتار باشه تمام میکنی اکای علی شیر پناه افر بشه اکای علی میریم شیر پناه رو اکای علی پفتاری و پاس اکای علی پفتاری و پاس شیر پناه اینمی اکای علی میریم شیر پناه رو اکای علی پفتاری و پاس وای اکا بعد کشیدن اکا افره نتا خود دمتیم اکای نازی بعد کشیدن افره نتا خود دمتیم اکای نازی بعد کشیدن افره نتا خود دمتیم اکای بختیار جون یک سه اکتا اکا جون 1800 میمونه اکای BMW جون 500 میمونه اکا جون ما اکای سوپیدی 4000 او میمونه اکا اکای علی اکای نازلی رقمی 2 اخد اکای نازلی اکای نازلی رقمی 2 خد اخد اکا او میشین اوزی اکا جون یا لحظه میستی میشه اکای نازلی بعد یک کمپاکتور باشه اکا رکت هم میکنی رقمی 6 10 رقمی 7 میشه که اوزی 22 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 خاک خنک 20 رقمی 4 شما در کوی ما 20 رقمی 6 5 11 کوی برادرو 1 2 با 20 7 1 با 22 ورا کده 300 روبلی 7 1 با 22 ورا کده کوی برادرو هست اگه مکا ورا اکای BMW رقمی 6 اکای بختیار رقمی 3
بیو اکای وردرا مرحمت 3 6 2 5 4 2 5 6 4 اکای مسلم 300 روبل و اکای مسلم جان 300 روبل نش دو و چورا بگی گفته اینا اکای مسلم دو و چور اکای رقم 6 اکا جانو راکت همه کنه 1800 روبل ویگشه کدوی میزن و اکای 7 خشن شدن در رقم 1 میده سر از اکای مسلم اکای شومانسور اکای شهری توزای اکای شومانسور راکت اکا جانوی ما او میگه میریم 1800 روبل ویگشه کدوی میزن و اوشک جون همه اکای سوپیدین همه جا دستی اکای سوپیدین اکای سوپیدین همه جا دستی شیر کنم میریم شیر کنم میریم رقم 1 کدوی میزن 1800 روبل اوشک جون اکو یا لحظه میرسیم اما اکو را سموش مبیا و جینا اومدم اکای سوپیدین اکای شومانسور کدوی سموش مبیا میپسونم شیر کنم 600 روبل اکای کیوما اکای مسلم اکای شهری توست اکای شهری توست 600 اومد او اکای هر دومد اکای شهری توست 300 داری خود دکه داده است تیمو اکای مسلم او کدوی میزن 1800 روبل اوشاکی جان شما کمیا 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 اکای ما 20 رقم 6 21 رقم 7 که باشه اکای ما 20 پول بودی رقم 4 اکا 4 و 22 او شوا اکا را با رقم 5 میده رقم 4 و 22 اکای سوپید چورا فیری اکای مونیس او شوا اکا جان ما 1800 اکای مونیس جان او شوا شد پران 4 اولی اکا بیا اکا نمرو تا پارتو راکت هم میکنم 1800 بود نمرو تا پارتو اکا 1800 بود راکت هم اکای شهری توز دو چی اولی اکای رقم خود دادم اکا اودام دارم دو چوکه ده اکای شهری توز دو چوکه ده اوزی همه اکا رقم دارند خود دکه 300 سم در دست تیمو داری شد کنه اکای شهری توز اکا جان خولی شید میگیرم 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکوی ما میریم اکای شهری توز 300 بود در دست تیمو داری اکا ولی اکا ما سومی اما اکا را پارتون نه لحظه اکا میریم شید کنم
Verim avumege verim ana akıl. Akay baktiyordun ya sahte akacın ma. Hazır ol şahesed memnuna. Akay benvecun sesed memnuna akacın ma. Akay supidin. Se hazır ol şahesed memnuna. Akay nazicun sad memnuna akacın ma. Verim şey pango rakami 5. 11 rakami 6. 12 rakami 7. 20 rakami 7. 21 rakami 2. 20 rakami 3. 20 rakami 4 ki boşa koyma. 22 o şaha rakami 4 bu mege merba 22 rakami famede. O şaha koyma o şaha. Ama tonda buri peşavi şerpango buri peşavi. Ya o mege merim şerpango o mege merim ne yapayım. Bilmiyorum. Ya baraça ya şaha. Ya bara diga. Şoma da koyma şoma da şerpango o mege merim ne yapayım. Bilmiyorum zindan sarbalan bu tatlı. Mereme avumege merim kula doğu tatlıdır varara sarkı merim şerpan var kami 5 şaf ya 3 4 merim şerpan ango minusu akay baktiyordum hazır 400 milyon akacın ma akay benvecum 100 milyon akacın ma akay supidindum Se hazır 200 milyon akacın ma 4200 milyon akay supidin akay nazıcı rakam o meşin bu verem rakami 5 با 22 6 با 20 7 با 21 1 با 22 2 با 28 boşa koyma با 24 ki boşa koyma au megen basigar goy varara çor basigar goy varara çor basigar varara goy aşağı megen aşağı merem şerpango merem çor basigar varara goy او میگه مریم شرپرنگای نفتون بدون اکرما زنده و سربلند باشه زنده باشه اکر مونیش در همجا باشه اکر سونتر اکر تکرم اکر مونیش اکر مونیش جون همینجا باشه شرپرنگ سونتر اکر تکرم همه تونده بود باری پیش شوی شرپرنگا مریم رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 Verin arkaya bak. Arkaya Nazri. Falan. Arkaya Nazri'cum. Arkaya bak Tiyo'cum. Hazırın dışarıda dönün arkacığım. Arkaya BMW'cum. Minus sad yaka. Arkaya BMW minus sad. Arkaya Supidin. Çor hazırın şahisan. Arkaya Nazri'cum. Arkaya Nazri minusi. Arkaya Nazri bek paftor yo pas. Arkaya Nazri. Paftor boşu akat raket hamekinem Arkaya Nazri. Arkaya Nazri. Arkaya Nazri amcayı. O şile Arkaya Nazri rakam da aftar. Arkaya BMW'cum çok hadi aka. Arkaya BMW
Akay Nazri paftor yo pas bunavís aka. Akay Nazri. Ako bunavís şerpanango bunavís. Akay BMW khay Tuğra Akay Nazri. این همین کرات همه شما که سوم نو ما کجان کارتا همه تو میره 20 رقم 6 رقم 6 شیر کنم 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 32 رقم 4 رقم 4 boşa koyma 21 o şamegen sera basıyordu o şamegen merem رقم 4 se basıyordu o şamegen akar BMW akar bakıyor akar BMW akar bakıyor akar BMW akar Nazlı amcayı تمام اکر به وجه شما در کجا هزار رحمت که اکر وقت میده شما در کجا اکر نازی زینده و شاکر برای ریکور اکر ما شما دی اکر بای مرو رقم 7 اکر بای مرو رقم 7 اکر شهری توز رقم 52 همون اکا 5 خرید اکای شهری تو 300 داری اکای باید جون راکت نمیکنه میری ماما توندا بود بوری شرپانگو بود بوری پیش هری ماما توندا بود بوری پیش هری اکا جونای ما بود بوری پیش هری شما در کوی ما شما در شرپانگو اما تو شما در کوی ما شما در کوی ما اکر بای مرو رکت همه کنه میریم شرپانگوی رقم 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 میریم او اکر بای مرو اکای بای مرو جون رقم 7 200 میمونه اکای شهری توز اکای شهری توز اکای شهری توز رقم 5 10 کجانی من 100 میمونه میریم شرپانگوی رقم 4 سونیا کورم روز اکای بختیار جو 1600 میمونه اکای BMW را اکای سوپیدین جو 4400 میمونه میریم شرپانگو میریم او میگه میریم رقم 4 رقم 4 شرپانگو 10 رقم 5 11 رقم 6 12 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 او شما رقم 3 با 21 اکتره میریم رقم 4 او شما اکتره 3 با 21 رد او شما میریم اکای شو منصور هر رقمات پافتوره اکای شو منصور پافتور تمام اکجان راکت هم میکنه مکا تمام 5 دلی تمام 5 دلی اکجان رقم 13 در رقم 4 میره همه تونده بود بوری پیش روی شیطان بود بوری پیش روی او میگه میریم 4 5 6 7 2
شیرپرنگو میریم وقت بختیار جون 2000 او نموناکا 2000 او اکای سوپیدین جون 4200 اکای بایمرو جون 100 اکای شهری توز جون 1400 اکای شهری توز همینجا شیرپنا اکای شهری توز اومدی تمام اکا 1400 میمونم میرم رقمی 4 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 اوش همه گیم با رقمی 3 را با 22 بختیار اوش شک جونو شما کنم شما ده اخوی ما شما ده همه تو ما بود باری پیش شوی اخوی ما بود باری پیش شوی اون مگه میریم شیرپرنگو اون مگه میریم همه تون ده بود پیش شوی همه تون ده بود باری اخوی ما زنده و سربلند باشه ما زنده و سربلند باشه نهر تون میرکه اون مگه میریم شیرپرنگو اون مگه میریم بلا داو تار کنیم شیرپرنگو کفون سر زنده و سربلند زنده و شه نهر تون بینو میرکه ما نهر تون بینو زنده و شکر ما زنده و سربلند و آباد باشه میریم شیرپرنگو رقمی 4 4 5 6 7 11 3 4 5 6 7 11 3 6 7 11 3 میریم اکای شهری تو جو 52 1200 میمون اکای بختیار جون 2400 میمون جونی من اکای سوپیدین جون 4000 میمون اکای بایمرو جون او میشیم شیرپرنگو میریم رقمی 4 همه تون دا بود باری پیش روی رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 اکوی برادرو مرحمت میکنیم اکوی برادرو رقم 6 7 4 7 برکده اکوی برادرو 300 روبلی اکوی برادرو مرحمت میکنیم 300 روبلی برا 300 روبلی برا اکوی ما 300 روبلی برکده رقم 1 7 او اکای شما اکای شما جو دو پنجا بگی 2 و 5 مرحمت میکنیم اکوی ما سویبای رقم مرحمت میکنیم سویبای رقم او اکای بختیار یک سه اکای بختیار برکده شیرپرنگو رقمی 4 و 7 اکای بختیار رقم 1 3 اکای شاه منصور رقم 2 و 5 1 3 2 و 5 6 خوله اکوی ما رقم 6 رقم 6 هیچ که نمیگیره اکا جنوی ما 6 خوله اکا 6 اکای شاه منصور اکای مونیز نمیگیریم اکای شاه منصور جان اکو اکا پیش اخیرت بتایید اکای مونیز شاه منصور مالی اکا ای شهری توز اکای شهری توز شیرپرنگ خود در رقم رو وردی تو
акаҷон худут ака о шидаги ака як ҳолафтумуд ака сухана пазофтӣ буровардуму дайбурӣ ака мегириш худудина ака мегириш акай мунижҷон я лаҳза бия ака мегириш акай шомансу мегириш ина бигириш биё бигириш ҳамон ака май ту шаш ака акай мунижҷон я лаҳза местем ака бо мешавед шумо шаш ту се рақам дори ака се рақам доварӣ шаш худуд акаҷони ман кадом мезана ҳазору ҳаст акай мунису ака пешай худут гуфтаги буд акау дадуру бозӣ дорад акай мунисҷон рақами чор барарра нишон додаги буд ай рақами панҷ мерем чор якум киша нишон додаги буд ай рақами панҷ мерем ҳаратон дабуд бурӣ пеш равӣ кадом мезана 1800 рубл ошаги ҷониша акай муслимҷону ака худуш мақсад пешайд худут гуфтаги буда просто ин рақам соҳиб дора ака кай гузаронди ака очирада местем шаш акай шоҳмансурҷон 300 рубл мемона акаҷони ман акай бахтиёрҷон як се ахта акаҷон 1800 дигар мемонад кадом мезана ошаки ҷону шава шерпаланго задаги ошаки ҷону шава рақами 4 10 рақами 5 11 рақами 6 10 рақами 7 21 рақами 1 шерпаланго 20 рақами 2 20 рақами 3 21 900 рубли на акай мунижҷон марҳамат вара 900 рубли вара ҳаста ягон акай 900 рублай на акай мунижҷон марҳамат мекунем 900 рубли вара ҳаста акой варадро 900 рубли вара 37 900 рубли вара акаҷонои ма марҳамат ҳаста ягон акай медромадаги 900 рубли рақами 7 киша нишон дода рақами 1 мере 900 рубли ако акай шаҳри туз 26 ҳаста ина бо акай муслим мегирӣ 26 акай шаҳри туз акай бахтиёр рақами 1 900 рубли на 54 мегирӣ акай муслим 54 мегирӣ акай муслим 54 мегирӣ нагирӣ ака мерем акода мерем 54 ягон кас намегира шерпаланго 54 нагира ҳами акода мекашем мерем 54 наш мешешка мерем ако мерем 56 даварад 54 холи акои ма 900 рубли бара 54 холи боша ягон ака марҳамат 900 рубли бара ака 54 холи акай муслим мегирӣ ядама акои ма ядама шерпаланго акай муслим мегирӣ шерпаланго ядама бешама шош кунем
اکو یادم آگم برم بودم اما شما را بیم اکه بخشم پنج شور خوری آشه پرانگو یادم آگم بودم شما پارسده اکو با میگم کی چند پارسده دارم خدانالات خلیج ده تلفون ناو خیلی مطمئن کنم پنج چور خوری برای نه شاروبلا دار پنج چور خوری نه شاروبری برای اگو مکنه موشا میریم در پنج ساعت میکشم شاروبری کدوم میزنه اوشک جون شما اکوی ما کدوم میزنه اوشک جون شما کدوم میزنه اوشک جون شما بگیر 3800 او شما او ما دوستم پاو اکر دوستم بخیر اومده کدوم ما یک سه دو شاش یکسمی کی میره و کتی اکر ما کتی اکر کی میره و 3800 سم بگیریش 5 4 دا بوزی نیست اکو رقم 1 2 3 6 7 3 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 رقمی که بوزی دا نیست اکر بختیار جانی ما نه صد دیگه داری اکر جانی ما اکر شهری توز اکر شهری توز 2000 اکر تکدگی اکر جان 500 دیگه در دست ما میمونه کدوی میزنن 3800 روبل اوشک جان شد اکر شهری توز اکر بختیار کفانو اکر شهری توز اکر بختیار کفانو اکر شهری توز جان اکر بختیار اکر شهری توز اکر شهری توز اکر بختیار کفانو مکو کتون 18 دلار کفون گوه کفون مکا کفون گوه کفون مکوی ما هر شما یا کده یا بود اکش تم اکو کفونو اکای بوی مراد اکو کفون گوه کفون مکا می کفونو ما رقم 1 3800 روبل بگیرش 23 رقم 2 21 رقم 3 21 رقم 4 رقم 6 21 رقم 7 20 او شا رقم 1 اکر بختیار جان اوشک جان چواشر پلا 23800 روبل اوشک جان شما رقم دو میریم اکر بختیار او شما اکر بختیار دکی چند سمسیم اکر بختیار قطعیش کنه رفتگر اکر بختیار 6 7 دهیش که قطعیش کنه رفتگی اکر جانو اکر بختیار همجای شیر پلان قطعیش که خود نرفتگی اکر بختیار ما همجا باشه اکر بختیار جان اکر بختیار جان اون میگه میره شیطان اون میگه میره به نخ میگه اکوی من زنده و سربلند باشه زنده و سربلند بکن آباد باشه اکر جانوی من زنده و سربلند بکن آباد باشه میریم شیطان اون میگه میره میره نرد بینومه اکر من نرد بینوم اکر بایمراد پفتاری اکر بایمراد پفتار باشه اکر تمکنی اکر بایمراد پفتار باشه اکر تمکنی او شیرگی اکر بایمراد میریم شیطان او جاکو او زیاد لحظه اکر بختیار جان اکر بایمراد راکتا اکر بختیار جان اکر شما منصور جان 300 میلیون اکر جانی ما اکر بختیار جان 3800 جمع 900 4000
4500 میمونه که من 4500 اکه بختیار جان اکه سپیدین جان 3800 نه تا بینیم اکوی ما اکه بای مراد مینوس 100 میشه اکه راکت اکه مینوسی 100 میشه اکه بای مراد راکت اکه بای مراد راکت میشه های بعدی کن اکه بای مراد رقم 7 اکته مینوس 100 رقم 2 20 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 20 رقم 5 شیر پلنگو میریم او میگه میریم 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 باشه اکوی ما 22 نواره 300 روبله مرحمه 1 6 1 6 برای 300 روبله 1 6 برای 300 روبله 1 6 برای 300 روبله اکوی برادروی نمرحمت 1 6 واره کده 1 6 اکه واره شیر پلنگو سویبوی رقمو اکه حکیمی لحظه می سیموز اکه سویبوی رقمو میدونی رقم 4 خولی اکه حکیم رقم 4 هم میگیری 3 و 4 ادام بود رقم 4 هم میگیری اکه حکیم 300 روبلی واره شیر پلنگو رقم 4 هم میگیری اکه حکیم اکه بختیار جان رقم 3 اکه بختیار رقم 3 اکه 300 داری یا رقم تا بدرم اکه شما منصور 300 داری رقم 5 تا بدرم اکه شما شهری توز اکه حکیم رقم 4 خوله اکه جونی ما برو رقم 4 اکه شهری توز رقم 5 اکه حکیم بگیری اکه بای مراد رقم 7 رقم 7 دواره داری رقم 5 اکه شهری توز 2 4 7 خولی اکه حکیم 2 4 7 2 4 7 دواره 300 روبله اکه یگان پسنه باشه میره تمام اکه دمی 4 اکه میکشو میره 2 4 بگی اکه مراد 2 4 بگی گفته اکه مراد 2 4 600 راکت هم میکنی 7 خولی مو شیر پلنگو رقم 6 نشون داده 7 میره 300 اکه 300 اکه بختیار جان 300 اکه بختیار 300 روبلی برای اکه جان اکه بای مراد رقم 7 همه داری شیر پلنگ اکه بای مراد نداره اکنیم ازار بگیریش کدای میزنه اوشک جان شما تمام میریم شیر پلنگو اکنیم ازار بگیریش او میگه میریم شیر پلنگو اکه بای مراد رقم 7 رو بده 1800 روبل اوشک جان شما اکه کی 600 پارت افته اکه مراد جان اکه مراد 600 پارت افته میریم او میگه میریم کدای میزنه 1800 روبل اوشک شما رقم 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم اکه مراد اکه بای مراد رقم 7 اون اکه مراد او شده اکه شهری توز جان او شده اکه جانی ما اکه بختیار جان 4200 میمونه اکه بای مراد جان 500 پارت افتی اکه جانی ما مینوس بودی 100 میمونه اکه بای مراد جان 100 اکه حکیم چه نگاه کنم چه کنم اکه حکیم چو کده اکه حکیم چو کده
Ака ба 22 вар ака дага ака. Охи ака ман пурсидум хита ака ту ҳарфе надоди ака ҷони ма. Навистан ти хита ма медонам ака. Ҳарфе надоди ака. Рақами 7. Хоки хунук 10. Рақами 1. 10. Рақами 2 шерпа. Ака нависондуи ма ҳамка гуфтумуд ака ҳарфе надоди 11. Рақами 3. Ау мегем 3 татус. Рақами 4. 12. Рақами 5. 20. Рақами 6 чӣ бошад? Хоки хунук. Рақами 3 ба 3 татуз акаро ошава мегем. 3 ба 3 татуз акай Бахтиёр ошак ҷону шавад. Ошид шава шерпаран. 3 ба 3 татуз акай Бахтиёр ошак ҷону шавад. Ау мегем мерем шерпаранро. Акай шаҳри туз. Тамом. Акай Ҳаким. Акай Муроҷон. Рақами 52 холия шерпаран. Акай Ҳаким акай Мурод кадомон мегире? Акай Ҳаким акай Мурод. Кадомон мегире? 4 7 ана кадоми пеш бинависи акай ҳамун. 5 дра биги. 5 да акай худуд акай Мурод. Акай Муроҷон 5 да худуд акай ҷони ма ракета тамом. Ако кадоми чизе ака ҳами гуфти мегирим ака меганад акай ака. Ҷо мақсад ако 18 доран ака ҷони ма чихе мешинем ака. Ози ма ака дер кинум мега ки дер кадести ису усу. Рақами 4 мерем шерпаранго ау меге мерем хушомада акай шаҳри туҷон. Хушомади шерпаран. Зинда бошӣ ки омади хатимо ҷанги акай шаҳри туз. Ака ҷонои ма ма як лаҳза як сафедавӣ кунем акои ма. Мерем ака акай бо акай Мурод. Акай Муроҷон. Ака ракеташи 5 да ахта ака ҷони ма 400 меонам. Акай Бахтиёрҷон. Акай Бахтиёр 1 ака ҷони ма ахтай 6000 од мемонам ака ҷони ма. Акай Бахтиёр 6000. Акай Супидин. Акай Супидин 64 ахтай шерпалан 3600 меонам. Акай Боимуроҷон ака мерем. Акай Боимуроҷон рақами 7 ахтай ака ҷони ма 100 рубл буд ошинем ака. Берем шерпаранго рақами 4 кадом мезана ошаки ҷону шава. Рақами 4 ба 32. Рақами 5 ба 21. Рақами 6. Хоки хунук ба 20. Рақами 7. 21. Рақами 1 шерпаранго. 20. Рақами 2. 21. Рақами 3 боша акои ма. 20. О шавад 4 ба 32. Рақами 5. О шавад 4 ба 32. ау мегем мерем шерпаранго. Ау мегем мерем натон думе акои ма. Зиндаву сарбаланд боша акои ма. Зинда боша ака ҷони ма зинда боша. Ҳаматон да бурд бори пеш шавӣ. Ҳаматон да акай Боимуроҷон пафтор бошӣ ракета. Акай Боимуроҷон бо пафтор бошӣ ракета ака. Акай Боимурод. Акай Боимуроҷон пафтор бошӣ ракета шерпаран. Ҳаматон да бурд бори пеш шавӣ. Акай Боимуроҷон пафтор бошӣ ракета шерпаран. Акай Боимурод. Мерем рақами 5 6 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4. Мерем ака ҷонои ма мерем. Акай Боимурод оои акай Супидинҷон.
3000 4000 او نماکه سپیدی 4000 او آکه بختیار جون 5800 آکه مراد جون 200 آکه بای مراد آکه بای مراد جون هستن لودم آکه بای مراد آکه نماد چیکو کنم رقمو شنو داگم خدمتتون با خدمت جان آکه بای مراد جون ولی آکه بیام سوی رقم آفز کنم آکه راکت آکه آکه بای مراد اخته هفتاد راکت آکه جانی ما 100 مینوسی رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 او شما رقم 1 با 31 رقم 2 میده او شما رقم 1 با 31 او میگه میریم شیطان رو همه تونده بود باری پیش روی جانه ما بود باری پیش روی او میگه میریم اکه بای مرو ناو اکه گالش کدوم اکه جون ناو اکه کدوم اکه ناو اکه نمو اکوی اکه بختیار ده همه جای ناو اکه گالش کدوم اکه این اکه کارته ناو یاگو چی نداره ناو 3-4 کن شده کمیرم میریم شیطان رو میریم شاید اکه بختیار آخه اکه بای مراد 100 با مینوس میری اکه او شدگی با پارت اکه هفت پاس اکه مسلم مونیس هفت همه گیری اکه مونیس جون اکه او ناو علش کدم هفت همه گیری اکه میریم شیر پنگاه رقمی 2 شیر کدوی میزن و افشک جون شما هفت گیر تمام اکه سرازه رکت اکه اجداد نکنیم اکه مرو جون شیر پنگ ناو علش کدم نمو اکه بختیارم انجا بود میریم شیر پنگو اکه مونیس جون رقمی هفت شیر پنگ راکت هم میگه اکه سوبیدین 3800 اکه بختیار جون 5800 6200 اکه مرو جون او اکه مونیس هستون شاید نگاه میکنه تمام اکه جونه ما اکه مونیس اکه بختیار 5000 کسر روی میکنم اکه خدا 6200 کتی بازی که اکه مونیس جون 300 میمونم همون میریم اکه 300 میمونم میریم اکه جونی ما او میگه میریم 11 رقم 3 20 رقم 4 شیر کنم 22 رقم 5 31 رقم 6 11 رقم 7 10 رقم 1 31 برد رو مرحمت نه 300 روبلی رقم 5 رقم 1
300 рубли на ҳасте агом акай барадро. Рақами 5 акой барадро 300 рубли шерпанго. Акай Супидин. Акай Муслим 7. Акай Супидин 6-4 акай гуфтай будро. Ой бан WhatsApp чи несунем. Акай Супиджон дай ҷавоб нависатам да WhatsApp худа чи хат веретам ка. Акай Супидинҷон. Акай Супидин. Акой барадро марҳамат. Акай Бахтиёр. Акай Бахтиёр Шерпалан 3 та намедори Акай Бахтиёр. Акай Мурод. Ой ба акай 6-4 хулия Шерпалан. О худиш нанависам ва намегирмеш када. Акай Бахтиёрҷон рақами 3. Рақами 2 акай Мурод. Акай не 2-6-4 Серагир. Акай Олбес. Акай Муслим Шерпаланго 2-6-4 Акай Муслим 2-6-4 кадомша мегирӣ? Акай Муслим. Акай Илҳом 2 акай Илҳом 2 акай ки нависондагай 6 акай Муслим нависондагай 4 ягон кас набоша мерем. 4 ягон кас набоша наменависе мерем. Рақами 1 рақами 6 акай Бахтиёр. Бахтиёр рақами 3 акай Муслим. Акай Муслим рақами 7 рақами 6 акай Илҳом рақами 2 Илҳом рақами 2 акай Боимуро тамом ака. Тамом акай Бахтиёрҷон Бахшиш. Акай Боимуро акай Алексей. Акай Алексей. Ина рақами 6 мегирӣ? Акай Алексей. О ака ман худат нависонди охта ака ти рақамое мегӣ ки соҳиб доштан ака. Соҳиб гӯш нависонда ки манра будрорда варор дар иҷа нанависонда ака ман WhatsAppша хондисавдум. Рақами 4 мегирӣ акай Алексей. 6 акай Муслим гирифтага рақами 4 мегирӣ акай Алексей. Акай Алексей рақами 4 мегирӣ? Акай Алексей рақами 4 мегирӣ? Рақами акай Боимурод ҳами ака пеша худат нависондаги буд акай Боимуродҷон. Ҳами ака пеша худат нависондаги буд ака. Акай уни соз мебинам. 300 рубли вара ёхта ака. Акай Илҳомҷон тамом. 300 рубли вара акай ки рақами 6 нишон дода буда рақами 7 мерем. Тамом. Рақами 4 акай Алексей. Акай Боимурод ама ака мақсад хела пеш нависондаги буд. Рақамои соҳибдора гуфта ака. Ако ракета када боше тамом акаҷонӣ ма ракета када боше тамом на том бидум 1800 рубл боша ки ҷони зараги шавашед баланро ҳама сонда о барай бра 300 рубли ҳол як дамаг бра акай богӣ акай хиш ба мега акай Бахтиёр мара мега ки хеле фули ай рақами 7 мерем Шерпаланго мерем на том мерем охи 300 рубли бара медро акай Алексей 300 рубли бара медро 300 рубли бара медро акай Алексей акай тамом ака ракета тамом
همه ایتی راکت اکر کی گفت اکای مونش جون دو رقم رو ورده اکا جون 200 بیونا 500 پرتوفتی اکا 200 بیونا 300 داشتی اکای بختیار جون رقم 3 اکا جون 900 بیونا اکا جون 5000 دکا سای اکای الکسی میپرته اکای الهام جون 300 شما اکای یکم اکای الکسی اکای الکسی 64 نرسوندگی بود 6 سویل داشت اکای یک شش خودش دواره اکا جون یک شش وره کدگه رقم 6 نشون دادگه اکای الهام رقم 6 نشون دادگه ما چه خیلی رقم 6 میکشم حال به اکا الو الو اکا تموم اکای بختیار جون تمام وقت آخه اکا اونا می نویسن اونا اونجا دا می گوشون اکا با ایش اوش میگه تمام اکا تمام اکای بختیار جون تمام اکا جون 300 تومان میزنم میکافونو و رقم 6 اکا نشون داده به 6 دواره رقم 7 اکای ما آمد اکا رقم 7 22 شرفان رو 1800 روبل شو رقم 1 10 رقم 2 رقم 2 شرفان رو 10 رقم 3 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 شرفان رو این اکای وردرو مرحمه میکنه وره مرحمه میکنه وره شرفان رو مرحمه میکنه وره 600 روبلی وره این اکای بختیار تمام همی اکای بختیار گفت 100 فویز روست اکا را کدای میدرو اکا می نویسه اکا میگیری رقم 1 اکای بختیار رقم 2 6 5 اکای امرود رقم 5 برکت رقم 3 4 7 اکای بختیار رقم 1 اکای امرود رقم 5 رقم 2 6 2 6 ده هست اگم که رقم 2 برای اکای الهام رقم 2 اخیده رقم 2 اکای الهام شرفانگو رقم اکای مونیش رقم 6 تمام اکای نمی سراز اکای مونیش رقم 6 راکت هم میکنیم اکو 600 روبلی های راکت هم میکنیم 6 پیدا شرفانگو راکت هم میکنیم تمام اکای الهام راکت ها اکای الهام جو راکت ها او اکا جو او اکا اوخی اکا شاش خودش یک تمام اکا بخشیش تمام اکا تمام 600 رفت خوز اکا جونو میبینم اکا جونو یا تا اکای مسلم جون 600 شما اکای مسلم جون 600 شما شرپنانگو اکای مسلم اومد اکای الهام سرازا راکت اکای الهام میگیم که کی 1000 راکت اکا دکو میگیم که کی 1000 راکت اکا
کی 1000 ракета када койма ки 1000 ракета ка рақами 7 хиша нишон додага рақами 1 мере рақами 7 хиша нишон додага о ака 600 дома ака мунисҷон 600 дома ака мунисҷон 600 дома 3600 акай мурод чанд сум ракета кади акай мурод кадой мезанад 3600 дошта ки ҷону шумо ҳазор акай мурод 1000 ракета кади 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 о акай илҳомҷон 600 домад акай мурод 1000 парт гуфтӣ акай илҳом рақами 10 акай ака маслиҳатотона кунед 3600 46 асумӣ гуфтай 46 асумӣ 600 акай бахтиёрҷон 600 акаҷони ман акай муслимҷон омад акай илҳомҷон омад акай бахтиёрҷон рақами 1 300 мемонад када дасти мо о мекафонум ако кафон мекафонум ако кафон мекафонум кафон ако мекафонум акай мурод кафон бикафонум акои ман мекафонум 3600 рубл ошоки ҷоди задаги шавад рақами 1 шерпаланго 10 рақами 2 22 рақами 3 шерпаланго 20 рақами 4 акои ман 21 рақами 5 11 рақами 6 20 рақами 7 ки боша акои ман 20 о шава рақами 2 акои ман ба рақами 2 оша ки ҷодан шава шерпалан рақами 2 о шава мегем 3600 сум ки қати ки рафтагай 46 рафтагай рақами 2 қати ҳичка нарафтай рақами 2 қати ҳичка нарафтай рақами 2 оша ки ҷону шава 3600 сомон ака оша шава акай илҳом сафарович бинавис ака акай илҳом сафарович бинавис тамом ака акай илҳом бинавис 3600 оша шава мерем шерпананго 4 охи акои 4 айсида дест акай алексей 4 соҳиб дора акай алексей 4 соҳиб дора 4 соҳиб дора акаҷоди ман акай илҳом бинавис ракета мекунем ака 3600 акай илҳом сафарович тамом ака акай илҳомҷон номро тамроӣ ку мерем шерпанго рақами 2 зада рақами 3 мерем шерпанго ав меге мерем 3600 рубл ошоки ҷону шава натон бидим акои ман натон бидим акай мунисҷон 100 мемона акаҷони ман акай супидинҷон 3600 мемона охи акози худат рақам надори ака акай бахтиёрҷон 100 рубл мемона акада бозӣ акай мурод 200 рубл акай алексеёзи ҳама рақамо пурав ака ман ба чӣ бикашам ка рақами 3 10 ака ту варада гирифтаги буди фақат ҳамон рақами 4 12 рақами 5 11 рақами 6 ҳоҷи ака холим нашуде охи 21 рақами 7 21 рақами 1 20 рақами 2
20 акои варадро марҳамат 300 рубли вара шерпаланго 300 рубли вара рақами 67 акои варадро 300 рубли вара шерпаланго 300 рубли вара 300 рубли вара шерпаланго акай бахтиёр як се акай бахтиёр як се акай мурод акай алексей 5 ай соҳиб шуд рақами 4 холят 4 акай ка ду тура акай муслим да мегирам 4 акай алексей да 300 рубли вара шерпаланго кадой мезана оша гиҷону шава 300 рубли вара кадай 67 акай бахтиёр рақами 1 акай муслим рақами 2 акай алексей рақами 4 акай мурод рақами 5 акай мурод рақами 5 ако сум надоштагиҳо ракета кунӣ шерпалан акое ки сум надоре ракета кунӣ акай мунисҷон акай муродҷон ракета шерпаланго 67 нишон дод ай 7 мерем шерпаланго 1800 рубл кадой мезана обшак ҷон шавай нархон бинам акай мунисҷон рафта буш мега рафт бози мебинам ака бози мебинам акай назбер медрон мебинам нархон бинам акой 1800 рубл обшак ҷони мезадаги шава о шава шерпаланго шава ау меге мерем ау меге мерем зиндаву сарбаланд боша академима зиндаву сарбаланд боша ҳаматонда бурбори пешави нархон бидуме акои ман зинда боша академима зинда боша 300 акай ки омад 300 омад акай муслимҷон мегӯем ки кив ки партоф акаҷонема кив ки партоф мегӯем шерпаланго мегӯем ки кив ки партоф мерем шерпаланго ҳаматонда бурбори пеш равӣ ай рақами 7 медем шерпаланго мереме нархон бинум акои ман нархон бинум зиндаву сарбаланд боше академима зиндаву сарбаланд боше акай муслимҷон омад акай илҳоминам ин ҳами кори худу дар дуруни кори худум акам на 3600 ака рафт акай илҳом 3600 ака паст шерпаланго марҳамат ан акай муслимҷон омад рақамат акай ки акай алексей партофти акай муродҷон минус 100 ака минус 300 ака ҷони ман мекунам акай муродҷон минус 100 мекунам акай алексей омад сумад акай бахтиёрҷон ай касад ака 1000 дигар медорум акаҷон 1000 дигар медорум ака 500 дигар мемонад дар бозӣ дар каса ака 4000 дори акай муродҷон 4000 ака мерем шерпаланго кадай мезана ошаки ҷон шава акай бахтиёрҷон дар касад ака 1000 дуровар рақами 7 хоки хунук 20 рақами 1 шерпаланго рақами 1 22 23 рақами 2 31 рақами 3 21 рақами 4 11 рақами 5 хоки хунук 10 рақами 6 ки боша ака о шава рақами 2 ба 31 зад акара о шава мегем рақами 2 о шава акаи мурод 1800 рубл ошаки ҷону шава акаи муродҷон ҳаматонда пеш равӣ бурборӣ акои ман ҳаматонда пеш равӣ бурборӣ нархон бинуме акои ман зиндаву сарбаланд боше акай мунис 5 гирифтаги ака акай мунис акай бахтиёр акай мунис акай мурод ба 5 бозӣ каде
Akay Muniz Can o. Tamam Aka. Akay Muniz Can tamam ucadı ama dış Amerika'dan. Diyorum Akay Murat tamam Akay Muniz Can. 1800 bul olsa ki canı çavaka basıyor. Hoş çavaka. Mere şefanı hoş çavaka Muniz Can ne natun binum koymaz. Davu sağbalan mı? Ama tonta bul bore. Akay Muniz Can 1800 bul diyorum Akay Can nima Akay Supidin Can 3400 diyorum Akay Can nima Akay Baxtiyor 500 داشتی Akay Can nima 300 diyorum 4000 Akay da kasa dori Akay Baxtiyor Can 4000 roz da kasa dori Akay Murod Can boyuna minusi 200 دیگه Akay Murod paftor yo pas Akay Murod paftor yo pas şerpalan rakami 3 31 rakami 4 20 10 rakami 5 20 31 rakami 6 21 rakami 7 şerpalan رو 11 10 rakami 1 12 rakami 2 ki boş akoy ma خب خمه 3 basıyor akara o şova mege rakami 3 basıyor akara Baxtiyor Can o şu çava Akay Murod paftor yo pas Akay Murod şer falan Akay Murod Can Akay Murod amicayı Akay Murod na boşa rakamoy 5 dı khola şer falan ro Akay Murod na boşa rakamoy 5 dı khola akoy ma 5 dı Agom akam boşa marhama rakamoy 5 dı şu adi akoy ma Akay Murod peş ayratan yamenesi Akay Çakırmon rakami 5 Ola Akay soyulmuş yak yapıyor Akay Murod paftor yo pas Akay Can 5000 da kasa doşti de ne bana sumun narasi daka da varan sumun narasi şaysa 1000 ta giriftim Akay 4000 دیگه da kasa doşti Akay Baxtiyor Can o yüzden bu rakamı zad Akay 900 دیگه به da bozi dori 4000 da kasa Akay Murod çerpalan Akay Murod ne Akay Çoko Akay Çakırmon rakami 5 raketa kısra zaka rakami çam bخوله rakami 2 Akay Alexey rakami 2 ra megiri 4 5 6 7 yak 4 5 6 7 yak 2 3 4 5 6 yak 2 3 Akay Kahramon Can Akay Alexey şerpalango yagum akanese rakami 2 ra bigira rakami 2 ra iş kana megira Akay rakami 2 ra yagum akanese bigira rakami 2 rakami 2 o Akay Baxtiyor tamam Akay Meryem Akay Baxtiyor Can 900 dori 600 میمونه Akay 3 rakam میشه Akay Murod minus 300 kaldı Akay Akay Muniz Can 1700 Akay Supidin Can 3200 Akay ne Kahramon Akay Kahramon rakami 5 موقع Akay Can'ı almış şamol boş bu canına Akay Ama merim Akay Omar minus mekinem Akay Kahramon rakami 4 şerpalango 20 rakami 5 10 rakami 6 10 rakami 7 12 rakami 1 22 rakami 2 20 rakami 3 ki boş akoy ma 11 yak ba 22 o şova akara rakami yak ba 22 Akay Baxtiyor Can o şu şova Akay Can nima
یک و 22 شما در کنیم شما شیرپلنگو شما ده شما در کنیم شما ده یک و 22 او شما میگه میریم رقم دو او شما اصلا اصلا اومد یک کن طرف رو 100 مینوز بودی یه 100 روی کردی 100 دیگه دو جاکا 100 دیگه دو جاکا جون اصلا قهرمون 100 دیگه دو رسیم من کن تا میرم او میشه باید پاکتور باشه جون رکه تکو اصلا قهرمون او اصلا مونجون آرزو شایستان اصلا سوپیدین 3000 او اکجون اصلا بختیار جون نه 100 دیگه نه اکجون نه 100 دیگه اصلا بختیار دوستان چیزی نداره مکا اصلا مراد جون رفت میریم شیرپلنگو رقمی 2 کدو میزنه اوشک جونشان او شما رقمی 2 باز 22 رقمی 3 و 20 رقمی 4 اکای الهام زد 30 رقمی 5 اکای الهام زد رقمی 6 20 رقمی 7 رقمی 6 چون زد 20 رقم 6 زد چون 2 رقمی 7 10 رقمی 1 20 او شما 4 باسی او شما 4 باسی اکا 5 میریم 4 باسی زد او شما اکا مرا اکا الهام زد کرسیو رقمی 2 زد چون او شما اکوی ما تمام رقمی 5 خولی اکا اکا الیکسه 5 همه 2 زد اکا مونیز زد اکا مونیز 2 زد اکا بختیار میگه 1 زد اینا رقمی 4 باسی زد او شما میگه میره من رقمی 5 شیرپلنگو او میگه میره شیرپلنگو او میگه اکا جون همه افی رقم فرق تخوط تماشا کرده ما اکا الیکسه رقم میگی رقمی 5 خولیا اکا الیکسه در بازی پراستای رقم میگی رقمی 5 خولیا او سومو دومد اکا الیکسه رقمی 5 خولیا اکا در بازی صدر بولا میگیریش نگیریش یک کن خود مون میگیریم باید کرد اکا الیکسه 5 اکا دو چیرپلنگ راکت هم بکنی اکا الیکسه رقمی 5 شیرپلنگ راکت هم بکنی اکا مراد اما داین جمعه نرسی مولی اکا بومی دوره 300 میگو قرضداری اکا مینوسی 300 مراد اکا الیکسه راکت اکس رازا اکا مراد مینوسی 300 میریم شیرپلنگو میریم اکا الیکسه راکت همه کنی تمام اکا میریم تمام اکا الیکسه نمه کفانون رقم 5 مینوسود میکنم کروچی ما اوزی مینوس نکنم انا رقمی 7 اکا مونیز جون 1500 اکا سوپیدی جون 3400 اکا بختیار جون 600 اکا الیکسه مینوسی 100 او میگه میریم شیرپلنگو رقمی 5 و 21 رقمی 6 شیرپلنگو و 11 رقمی 7 شیرپلنگو و 20 رقمی 1 و 20 رقمی 2 و 12 رقمی 3 و 21 رقمی 4 که باشه اکوی ما و خاک خنک شیرپلنگو 21 300 روبلی وره 300 روبلی وره 2 3 5
300 рубли вара 3 акай бахтиёр рақамоша медорора вараши акай бахтиёр медорора рақами чанд акай бахтиёр рақами 1 рақами 3 рақами 4 маъқул рақами 2 акай бахтиёр рақами 1 рақами 2 акай нунис рақами 7 рақами 6 акай супидина карочи рақамша медорем 6 акай супидин ҳама рақамо пур шид агар шерпана рақами 3 рақами 5 ша нишон дода рақами 6 мерем шерпананго акай бахтиёр рақами 1 2 акай нунис рақами 7 акаҷон 1000 рӯз омаданги акаҷони ман 900 мемонад 900 дори ози акаҷон мерем шерпананго акай супидин рақами чанд 6 мерем шерпананго ҳама рақамо пурчи 1800 рубл кадой мезана ошаки ҷону шава шерпананго ав мегем ай рақами 6 мерем рақами 5 хиша нишон додагӣ 1800 рубл кадой мезана ошаки ҷону шава шерпананго нартон бидум акои ман нартон бидум зиндаву сарбаланд боша акои ман ав мегем мерем шерпананго ав мегем мерем акай аликсей сумудоман агар акаҷои ман 900 худи дори шерпананд бози даварай ака даварай 300 рубла картад вара кадаи акаҷои ман мерем шерпананго мерем нартон бидум акои ман нартон бидум ав мегем мерем кадой мезана ошаки ҷону шава шабуркадила буркадили буркадару шабуркадила буркадили буркадару буркадили буркадала буркадали буркадару нартон бидум акои ман нартон бидум мерем акай супидинҷон 2800 миллион акаҷони ман ду рақаму дар бозиҳои 64 рафта акай мунис ҷон 1200 миллион акаҷони ман акай бахтиёрҷон о мешемозидаиҷа дар каса сум дорем мерем ай рақами 6 зиндаву бахтидо ака нашинохтему рақами 6 мо ака қариб якним моҳ кор да набудем 7 20 рақами 1 якним моҳ қариб кор да набудем ака 21 ду шерпананго 23 11 4 11 5 ки боша акои ман хоб бур рақами 1 ака ба 21 зад 1800 рубл ошаки ҷону шава ба 21 зад ака оши шава 1800 рубл акаи бахтиёрҷон акай бахтиёр ошаки ҷону шава акай мунисҷон бинавис ракета мекунад акай мунисҷон бинавис ракета мекунад ош шава шерпананго чогали ака алексей офи ном таълиш кади ака муфтома медро медем ягон китобиҷай акай мунис бинавис ракета мекунад хушомада ако рақами 7 холия акай алексей рақами 7 мегирӣ акай алексей рақами 7 мегирӣ шерпананд акай алексейҷон акай алексей рақами 7 майхида тамом акай мунис менависи ракета мекунад акаҷон акай мунис менависи ракета мекунад ав мегем мерем рақами ҳаматонда пешаи бурд зиндаву сарбаланд боше зиндаву сарбаланд боше ҳаматонда пешаи бурд ана аки мерем акай мунис 1200 дора помира акай супидинҷон 2600 миллион акаҷони ман акай бахтиёрҷон 1500 миллион акаҷони ман акай алексей 900 дошти акаҷони ман 700 миллион ҳаматонда пешаи бурд борӣ
Hamatunda peşeri bulbuli şerpalango. Hamatunda peşeri bulbuli. Ozilemi sumi akara partuma. Me kafonum şerpalango. Rakami 2. Rakami 2. 20. Rakami 3. Hafta dodum aka 20. Rakami 4. 10. Rakami 5 şerpalango. 21. Rakami 6. Aka 9 تا کمه گیریم aka نزدیک نیست 22 رقمی 7 11 این kanون تامه گیریم aka نیست چه ما در کی بگیریم کارتا بتون 21 او شوا 6 با 22 رقمی 7 نیم 6 با 22 اخر او شوا میگه او شوا کوی ما شرپانگو شما ده شرپانگو او میگه میگه این نارتون بینوی کوی ما زنده و سرمانم میشه شما در کلمه شما نشد کنند و اون میگه میریم اینجا و سربانم مشاکل جلوی ما شما ده همه تونده بود بوری پیش روی نرتون میریم کلمه بود بوری پیش روی زنده و سربانم مشاکل جلوی اکا جون اکا نظری همه اکا میگون تو اکا چانسون داری یگانشون با فکرم دمو نداری اکای نازی اکای نازی با فکرم خود یگانشون نداری اکا جون ما میریم شرپانگو اکای مونیس سون چپار کفتم اکای مونیس سون چپار کفتم شرپانگو اکای مونیس سون چپار اکای سوپیدینجو 3000 o olmayan marka. Aka Baktiyarcan 1200 olmayan marka. Canıma Aka Alexey 500 olmayan. Tamam hafta panca açıda da rakami hafta merim şerpango. Rakami hafta. Da rakami yak. 20 rakami 2 şerpango. 20 rakami 3. 11 رقمی 4 رقمی ما 12 رقمی 5 20 رقمی 6 باشه رقمی ما خوک خنک 7 با 20 1 با 21 زد اکر او شما میگه میره و رقمی ده او شما اکر بختیار جون اکر بختیار او شما تا شیطانم او شما همه تونده بود بوری پیش شوی اکر جونی ما همه تونده بود بوری پیش شوی اینجا و سربانه مشاکل جونی ما آو میگه میریم نارتون بینه شیطانگو نارتون بینه بخوی ما زینجا و سربانه مشاکل جونو همه تونده بود بوری پیش روی شیطانگو بود بوری پیش روی میگه میریم شیطانگو میریم میمونیم شیطانگو میریم رقمی 2 3 4 یا بودیا که اکا در رقم 4 دو تارترا یا بودیا که تشتمش که اکا در رقم 4 دو تارترا اما sonda بوری گلا داو سار کدیم شیطانگو بودیا سار کدیم میریم شیرپانگو میریم اکای سوپیدینجون 2800 میمون اکا جونی ما اکای بختیارجون 1500 میمون اکا جونی ما اکای الکسی جون 300 میمون همه تونده بود بوری پیش رقم 2 شیرپانگو 22 رقم 3 3 tavale رقم 4 20 رقم 5 خب 19 رقم 6 12 رقم 7 22 رقم 1 20 vara ragoit 3 با 3 tavale o şamege 3 با 3 tavale akay baktiyarcan o şuşam Akay Baktiyarcan
یک دو سه اکه بختیار اوشک جون چواته جون من بخته رقم بازی بخته من میریم شیر پانگا او میگه میریم شیر نه او میگه میریم نارتون بینیم توی من نارتون بینیم شیر پانگا بینیم سربانان کنه باشه توی من او میگه میریم رقمی چور زنده باشه توی من 4 5 6 7 4 5 6 7 یک دو سه چور هفت یک دو سه چور میریم شیر پانگا اکه سو بیلیون 2699 جونی ما اکه بختیار جون 1899 جونی ما اکه علی جون که علی جون 199 همه تونده برد باری پیش همی او میگه میریم شیر پانگو 22 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 خب خدمت 20 یا میگیریم یا میگیریم صدوبلی برای کوی ما اکه بختور یک دو سه اکه بختور یک سه اکه سوبیدین 6 اکه الکسه 7 همه دروری دو صدوبلی اکه الکسه اکه الکسه اکه الکسه رقمی 7 اکه بختیار یک دو اکه سوپیدین رقمی 6 1200 روبل بگیر شه اوشک جون تون شاه شه پانگو اوشک جونی میزدگی شاه رقمی چوب شه نشان بگه رقمی 5 میره او میگه میره نه تون بینیم شه پانگو نه تون بینیم زنده و سربلند و خوناباد باشه چه پانگو زنده و سربلند و خوناباد باشه نه تون بینیم نه تون بینیم دل دو تار کنیم شیر پلنگو کفون سار کنیم دل دو تار کنیم کفون سار کنیم شیر نار او میگه میریم بسوی رقم ها زنده و شاخ جنوب 1200 روبل اوشک جون شا اکه الکسه راکت میکنیم اکه الکسه راکت میکنیم 100 دلار اکه الکسه جون راکت اکه الکسه جون راکت چا میریم رقم 5 او میگه میریم شیر پانگو رقم 5 همه توندم بود بوری پیش شدید زنده باشه کوی من زنده باشه میریم رقم تمام اکه جانی من اکه سوپیدین جون 2499 اکه بختیار جون 1499 اکو میگن که کیسون پارتوف اکو میگن که کیسون پارتوف او اکه اکرم موز جو اکه جون خوش اومدی اکه یا لحظه میسیم رقم میشیم اکه اکرم اومدسون که اکرم 2000 دوری اکه جون یا لحظه میسی رقم میسی اکه سوپیدین از میکفونو کرو چه اکه سوپیدین 100 مینوسی رقمی 5 و علیکم سلام اکه جون 12200 روبل بگیر شه رقمی 6 تمام اکه اکرم جون 22 رقمی 7 3 تدام رقمی 1 خاک خنک 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 او شام 7 با 3 تدام میریم رقمی 7 با 3 تدام ازاد اوشک جون چوا اکه الکسه اوش چوا شکنن اوش چوا فجون نه اکه الکسه اکه اکرم جون میدونی کدام رقم خلی اکرم اکه اکرم
Aka Akramjon raqami 64. Raqami 64 холи ака. Raqami 64 ро бигирим ҳардуш ака. Ака Акрам. Raqami 64. Офи 54 додам. Ака рақами драм додай на. Рақами драм холиши. Рақами драм мегири ака. Рақами драм дода. 64 гуфта биги. Тамом ака 64 аст дода ака. Мерем рақами 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ана ака то мефурӯхта акам. Акай Бахтиёр фурӯш намодаи рақамш. Акай Алексей се. Рақами 7 рақами 5. 100 минус буди акаҷон 900 мемона. Акай Бахтиёр. Акай Бахтиёр 1 2 3. Акай Бахтиёрҷон таниши 1400 дошти акаҷони ман 1100 мемонад та. Акай Акрам. Акай Акрам рақами 64 ихтаи шерпаранд 1800 мемонад. ана аки ҷада бо я одами дига 1 2 3 4 5 6 7 тамом мерем акои ма. Акай Акрам ку Акай Акрам ошидин. ана аки мерем шерпаранго мерем. ана аки мерем акай супидини ма 2400 додада каса мерем. Акай каф нумрш рақами худат зад акай Алексей. Бис рақами 1 рақами 2 шерпаранго. Рақами 2 11 рақами 3 20 рақами 4 10 рақами 11 рақами 5 21 рақами 6 22 рақами 7 20 о шава 6 ба 22 акар о шава мега мерем рақами 7. Акай Акрам ошу чаваш шерпаранд. Акай Акрам ошу чаваш шерпаранд. ошу чава акай Акрамҷон. Ао мега мерем шерпаранго. Акай Акрам ошу чаваш шерпаранд. ошу чава ошава акай Акрам мегем. Ао мега мерем шерпаранго. Ао мега мерем напомню. Я акай Бахтиёр полный бизнес дاشته ака. вақтои хориҷӣ дар рақамҳоро мегирад, одамо пӯшид рақамҳоро мефурӯшад. хушомаде акои ма, хушомаде шерпаранго, хушомаде ҳаматонда бурборӣ пешавед. акои ма ҳаматонда бурборӣ пешавед, зиндаву сарбаланд бошад. ки намешавад. мерем шерпаранgoи рақами 2 ошава акоҷони ма ошава. Ео акай Акрам зад ма айб каштем. акай Акрам зад. акай Акрам рақами 6 зад. акай Акрам 6 ба 22. ма хиёлум бара 6 ба 22 зад акай. 6 ба 22 зад. мерем шерпаранго шумаде акои ма ҳаматонда бурборӣ шерпаранго. ҳаматонда бурборӣ пешавед.
اکه اکرم جون 2200 میلیون. اکه بختیار جون 800 میلیون. اکه الکسی جون 700. میریم شیرپنگاه رقمش 7. تمام اکه بختیار 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 شیرپنگاه 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6. خب خنک 7 و 21 اکه را او شما میگیم رقم 7 و 21 زد او شما اکه را میگیم میریم رقم 1 او شما اکه الکسی را او شما میگیم شیرپنگاه. شما در کوی ما شما ده شیرپنگاه همه خاصت بود باری پیش روی همه خاصت بود باری پیش روی کوی ما اکه بختیار یا اکه دیگه قطعی بازی میکرد یا اکه دیگه نوار بود اکه همون بزرگ دارد یا اکه دیگه پیش بازی میکرد اکه شما در کوی ما شما ده یا اکه دیگه بودو رنگ خود بازیگر باخت میدروم هم میشیش در این دو رقم هم روی دا 7 1 قطعی میدروم اگر اکه باخت دارد 7 1 هم ویچ نه در بازی 7 1 هم بیده هم اکه میریم شیرپنگاه اکه اکرم جون حضوری او بیونا که اکرم نام خواهد زن حضور 2000 1830 1600 میلیون اکه اکرم اکه بختیار جون با کارته خود زد کارته خود نداد اکه 500 میلیون اکه الکسی جون کارته زد اکه 900 میلیون. میریم رقم 1 شیرپنگاه رقم 1 10 رقم 2 11 رقم 3 شیرپنگاه 20 رقم 4 رقم 3 10 رقم 4 12 رقم 5 رقم 5 21 رقم 6 22 رقم 7 که بود سرکوی ما 20 او شا رقم 6 و 20 اکه را او شا میگه میریم رقم 7 او شا اکه اکرم او شا شیرپنگاه همه تونه بود بوری پیش روی اکه جونه ما بود بوری پیش روی اول میگه میریم شا برکدیلی بود شده اکه رو ما شما ده اکه و علیکم سلام اکه جون و علیکم سلام شما ده اکه جون شما ده شیرپنگاه نوری دیده تاج بر سر اکه ما شما ده اکه جون شما ده شیرپنگاه شما ده هم اکسا اول میگه میریم شیرنا اول میگه میریم گل داو تا کردیم شیرپنگاه کفون سر جمعان شد تمام اکه الکسی زنده باشه اکه گرم نیست اکه اکرم جون 2000 او بیمون اکه جونی ما اکه بختیار جون 200 میلیون اکه جونی ما اکه الکسی جون 900 700 میلیون اکه الکسی جون 700 شما در کنم میریم رقم 7
رقم 7 11 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 30 رقم 6 برای رقم خاک خنک رقم 6 باسی او شواد کنم میگه میریم رقم 5 باسی او شواد 5 باسی برای گوید برای گاید برای گاید گاید شما در توی ما شما دشت پانو شما دشت پانو اون میگه میریم شت پانو اکا چه خیلی خوب کدیسم اکا جون ما 2000 دوری اکا ناو کارتا زد 1600 داشت اکا کارتا زد 2200 اکا جون در همین نسخه 2000 مون اکا این چی داسته هم خیلی سود دارم اکا جون ما اکا جون نه اکا بدورم اکا جون چو کنم بو اکا نظر آرسان اکا جون 2200 دوری رقم تامین نوست نمیکنی اکا دا بوزی اوخی ناو کارتا زد اکا چانسım اکا دوری بیوم اکا کافه کنیم من bu baguf çıkıdı çansın دوری اکا نه 2200 داشت اکا 2000 یاد میمون اکا من دا یاسم سینه که هم یاسیمت دارم اکا بختیار جون اکا بختیار اکاسا گیرم اکا بختیار اکاسا گیرم اکا بختیار جون 4000 داشت اکا جون 3000 میمون اکا بختیار اکاسا 3000 دوری اکای رقمای تو вообще табуд намешава ака 1800 дошт ака гӯш кӯ ба ҳисоби худ 1800 дошт ака карта зада 2400 мондаё ака 2400 мондаё ба ҳисоби худ не ки ман ҳисоб ба ҳисоби ман дига хела 2400 мон дошида ака зи рақам таминус кардам 2200 монда ака ҳамин хаст ина бо ду рақами дига таминус мекунем 2000 дига мемона ака ба ҳисоби худ акай бахтиёрҷон 900 дига мемона ака 3000 дига дар каса дорем акай бахтиёр 700 дори акай алексей беози акама ба хотира мета акай бахтиёрҷон як лаҳза бибин ози ман акама мебинам ол ядама хои ма ядама ози ядама
2200 акаҷон 2200 дошти ход рафтам ака дукон ход рафтам ба карта задака акрам бигина тамошо карта эфира 2200 дошти ака дукон ход рафтам ака 1800 мон карта зад акаҷони ма биги бо айсар тамошо карта ака алексей 1100 мон ака акрам биги айсар тамошо карта дукон худ рафтам ака озина 2000 дигар мондаги ака 12 рақами 5 камиш рақами 5 задаги буда рақами 6 мерем карочи оҷи бе ака акрамдон илтимос ака ҳамин ма хатоӣ кардам ака будро аввал эфира қафо ку гӯш ку ака ба бугӯ ака ман ҳама чиша ман ҳама дафтарда менависам плюс минус мекунам ака иҷа ака ҳами эфира ҳами сарш то охирша ака ҳамо шер тамошо мекунам ака ман чизе кунам ака инем ватсап када налада инем менависам ака инем ватсапда инем мегирам менависам чизе кунам ака инем ҷа ҳамаша менависам ки инем хеле кор кади инем хеле корши биги айсар ака бу ака бекор мешина дар дуням эфира кард шерпала мерем акои ман мерем шерпаланго ака акрамҷон ҳоли ман ака баъди 5 задаги буда рақами 6 мерем мекафонум ай рақами 5 6 5 задаги буд рақами 6 10 рақами 7 20 рақами 1 11 рақами 2 20 рақами 3 20 рақами 4 11 рақами 5 23 оша бо 5 рақами 6 мене 5 ба 23 зад оша вакара 5 ба 23 оша меге вакара ҳамо меге мерем шер ҳама кунак бурбори пешави акои ман охирон дада мерем бурбори пешави ҳамакунда бурбори пешави шерпаланго менем сакай бахтиёр ай ҳамо баъди борон мешинака ям носо мезанада мешина кайф тамошош када ин мерава ака я мегирам даиҷа мерам я даиҷа мерам ака удаде тараф акои ман мерем шерпаланго ака ина ака акрамҷон гӯш ку 6 4 ахта акаҷон 2000 доши 1800 мемонад ака бахтиёрҷон 1 2 3 ахта акаҷон 600 мемонад ака алексейҷон 1500 мемонад ака 1500 ака алексей мерем ай рақами 6 рақами 6 10 рақами 7 12 рақами 1 21 рақами 2 акай бахтиёр 20 рақами 3 акай бахтиёр 20 рақами 4 акай акрам 11 рақами 5 акай алексей хоки хинр 20 ошава акай бахтиёрҷона ба 21 1 ба 21 акай бахтиёрҷон ошава шерпала
او شوا او مگه میریم شیطان او مگه میریم نرکن بدون اکوی ما زنده و سربلند باشه زنده باشه اکوی ما زنده باشه شیطان زنده باشه همه تونده بود بوری پیش روی او مگه میریم شیطان باش زنده باشه اکوی ما زنده باشه همه تون اکه اکرم جون شش چورا اخته اکه جون 1600 نمونه اکه بختیار جون 900 نمونه اکه جون نیما اکه الکسی 1300 نمونه اکه میریم داشت رقم 2 شیر پرانگو 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 اکوی ورادرو مرحمه 72 ورکده با 22 اکای الکسی اکای الکسی رقم چند تبدیلون اکای الکسی رقم 5 تبدیلون اکای الکسی 5 اکای اکرم یک دو بفکر یک سه اکای اکرم یک سه تبدیلون اکای بختیار یک سه تبدیلون اکای اکرم 4 و 6 1600 گفتگیم اکای الکسی رقم 5 رقم دخشا نشون دو دسته میریم ورک رقم 2 رقم 7 اکای بختیار رقم 1 3 اکای اکرم رقم 4 و 6 اکای الکسی رقم 5 1800 روبل بگیشه اوشاک جان میزد اگه شا رقم 3 میریم اگه میزنه اوشاک جان شد او مگه میریم شیطان او مگه میریم این ناسیم بدیم اکا اکرم جان هم یک اکا جان خود تلپتا میکنی فکر نمیکنی اکا هر گمون نبینوانه هر اکا بوجه بختا اکا خود تو داوگا توقعی اکا ما در اینجا چشم و چند کس اکا روشی سدای سوش داوسا اکا هم وقتا فینه اکا طور کش کنی همین کورا پیش بودیم اکا میریم اکا جنو رقم میشه 1800 بولو شاید جون شوا نکن بینیم اکا ما نکن بینیم زنده و سربالان باشه اکا جنو ما زنده و سربالان باشه من اکای الکسی 1000 بوله بینیم اکا جنو اکای بختیار جون 1 3 اکا جون 300 بوله بینیم اکای اکرم جون 1000 روبل او میمونه 1800 روبل کدوی میزنه او شو 1000 روبل دیگه اکا خود داری رقم 3 شیر پلنگو 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 23 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 بوردی رقم 6 اکا با 23 زد او شما میگه میریم رقم 1800 بول اوشا جون شما اکا اکرم 1800 بول اکا اکرم اوش چوشه کنم میریم داشی اکا جون ما کنه همه کنه بوری پیش روی شیطان بوری پیش روی او میگه میریم شیطان او میگه میریم یا منتظر اکرم بوری اصول توزه کنم شما در اکا جون ما شما در شیطان شما
من بطریم ما میریم دارشی اوشتا میگیم اکه اکرام میریم دارشی شیفان اکه علیکسه جان فهمیدی 1000 روبل داری اکه جانی ما اکه علیکسه 1000 روبل داری میریم دارشی شیفان میریم نهتون بینیم اکوی ما رقمی 6000 در رقمی 7 میریم شیفان رقمی 6000 در رقمی 7 میریم 7 yardı 6 90 şaş 7 yardı 90 şaş 7 yardı 6 90 şaş میریم دار شیفان اکه اکرام 2600 روبل داری اکه بختیار جون دایجا او شکرتور اکه علیکسه جون 800 روبل داری اکه بختیار جون 3000 در کسا داری در بازی بازی سمود بود شدگه رقمی 7 20 رقم 1 شیرپلنگو 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 22 اکوی ورادروی نبو 300 روبلی ورا رقم 2 رقم 6 300 روبلی رقم 2 رقم 6 300 روبلی مرحمت ورا اکه بختیار چیز دیست اوه اکه بختیار همیشه رقم ورا کده رقم 2 رقم 6 اکه بختیار یک 3 اکه علیکسه 5 7 علیکسه 5 7 اکه اکرام اکه اکرام 2 3 4 5 اکه اکرام 4 اکه اکرام 4 میریم 1800 روبل رقم 6 نشون دادگه ای رقم ای 7 کشیدگه این کرو چکا رقم 2 نشون دادگه ای 3 میریم فراد ای 7 کشیدگه دیم شد فراد 2 نشون دادگه ای 3 میریم شروع نه اکه او کرد وراد اکه چی زدگی بود 2 نشون داد اوه اکه اکرام ای 3 میریم اکه مراد نیست از جو یک اکه صحیب دورا اکه مراد جان یک صحیب دورا شد کنم اکه مراد 300 روبل مینوسی اکه جان همون اکه تکشیر کنم وقتی چند موتی نویسنده سای نگه میگه قرض اکه 300 روبل مینوسی اگه اکه مراد شد کنم همون 300 اکه تکه میگیرین کن از میگوی میفرکمو دکم تا نه خیر میگوی نه پس میگوی میری یک همه فروخته 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 6 7 1 2 1800 روبل اوشا که چون شما اکه اکرم جون 2300 نمونه اکه جون ما اکه بختیار 1000 روبل دیگه کسر میگیرم اکه بختیار 1000 روبل میگیرم 400 نمونه اکه جون ما اکه علیکسه جون 500 نمونه اکه جون ما میریم داشته 1800 اینا با اوشی جانی زدگی شود 3 21 اکه بختیار 4 که اکرام 25 اکه علیکسه 22 6 اکه اکرام 27 اکه علیکسه با فکر 21 یک اکه چی 10 2 اکه بختیار 32 اوش و اکه بختیار اکه بختیار اوش و چوا شیرپنان رقم 3 میریم 2 با 22 اوش و اکه بختیار 1800 روبل بختیار میفروشه اگه مکه بخره نه مرحمت یکا میفروشه اکه بختیار یکا میفروشه میریم داشت شیرپنان میریم داشت نرتون بینیم اکوی ما نرتون بینیم میریم داشت همون میگه میریم شیرپنان 3 4 5 6 7 1 2
5 6 7 8 3 4 5 6 7 2 Merem dash merem dash ina hoz mega ata hoz nest aka akramjon 2100 memnun aka baxtiyor 1900 memnun akajon ma 1900 memnun aka 300 aka baxtiyorjon tugri aka aka baxtiyorjon ma tugri kasada 2000 dori akajon ma merem dashi رقم 3 شیر کنم رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 akajon o efira ba kafumeni gush meni 22 vara kada sherpanango rakami 5 6 akay varadro marhama 5 6 vara ba 22 akoy varadro marhama akam rakami 4 vara gutay yak duse akay baxtiyor akay alexey rakam tamidori vara kadar rakami 6 rakami 5 5 خشن نشون دادگه 6 میره 5 خشن نشون دادگه 6 اکه باختار 1 2 3 اکه اکرام rakami 4 اکه الکسی rakami 7 الکسی rakami 7 میریم شهرپنگا 1800 روبل افشا که جان تاشوا همه سویگوی رقم شد دوغا او میگه میریم شهرپنگا او میگه میریم نهتون دون اکتر من نهتون زنده و سرمالم اکه جونه من زنده و سرمالم موشه 1800 روبل کدوی میزنه افشا که جان شد او میگه میریم شهرپنگا او میگه میریم نهتون دونه دلم داو تا کده کافون سر کنم اکه مراد امو 300 نامد اکه جانی ما اون روز کدی رفتی اکه مال گفتیم روزی اکه اینا بو نامد اکه جان 300 میریم اکه 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 من اکه مراد جان ای اکه اکرم جان 1800 نمونه جان ما اکه baxtiyor جان 1000 نمونه جان ما اکه الکسی جان o میشیم شیرپناه کدوی میزنه اوشک جان شد رقم 6 1800 رو رقم 6 21 رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 باشه کویما 21 نه 100 روبلی بارش دینا تا 21 با هر داون رقمون 100 روبلی بارا کدیم نه 100 روبلی ده هست اکه baxtiyor کدوم رقم تمیدوری همون رقمو با بارا کده اکه baxtiyor جون واه اکه baxtiyor hangi sen اکه baxtiyor hangi sen گفتا اکه baxtiyor وارا رقم 6 نشون داد 7 میبارا رقم 6 5 اکه baxtiyor یا اکه baxtiyor میدره تمام کنه یا اکه baxtiyor میدره تمام کنه سه عدو شد سه عدو بگیرش میشه اکه baxtiyor
یک دو سه 3600 کلمه میزنه اوشا اکا بختیار جان از 10 سیمینگه در کشلاک داری اکا 1000 سیمینگه در اینجا اکا بختیار جان 2700 میشه اکا جان آبشی 3000 داری اکا بختیار جان آبشی 3000 داری 2700 رقمات میشه 300 روبلت میمونه اکا 300 روبلت میمونه 3000 تمام اکا میریم رقم 7 نشون رقم 7 نموزی نیست رقم 1 میریم او شما میگیم زدگی دار او شما او میگیم میریم شد پرنگو او میگیم میریم این نرتون بیدو میریم اکا بختیار 3 رقم دوباره 5 6 500 میریم 5 6 500 میریم 5 6 500 میریم توی ما 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 دوباره 1 2 3 5 6 میریم 1 2 3 5 6 1 2 ya saat imkan bu bizdes mi şava bu çok ya da se panşa merim şey pardon merim alma gel merim şey na alma gel merim ben na koyma koyma ne sağlam bir konu bu şarkı duyma 3600 روبل اوشا کی جون میزنه اگه شما 3600 روبل اگر میزنه اوشا کی جون شما همون میگه میریم 1 2 3 4 5 6 رقمی که دوازی نیست میریم اکو رقم 1 میکفونم 5 6 500 روبلی رفتن او تمام رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 5 21 رقم 6 20 او شوا رقم 3 را با 22 اکای مرا او شوا میگه میره من رقم 4 او شوا اکای ما 3600 روبل او شوا اکای بختیار 1 2 3 او شوا اکای ما میریم شیرپنانگو اکای الکسی پافتوری شیرپنان اکای الکسی پافتوری اکای الکسی جون پافتوری او شما میگه اکای بختیار تمام اکای پافتور باشی رکت هم میکنی او شیدگی اکای جونی ما رکت هم میکنی شیرپنان او شما اکای بختیار زنده و سربلند باشه شیرپنانگو همه تونده بود بوری پیش روی میریم شیرپنانگو میریم 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم انا اکای اکرم جون 1600 روبلت میمونه اکای بختیار جون 3600 روبلت میمونه اکای الکسی جون رکت هم میکنه اما تونده برد بوری پیش روی شیرپنانگو برد بوری پیش روی او میگه میریم نرتون بینم شیرپنانگو زنده و سربلند و خانواد باشه یا لحظه میرسیم اکای الکسی رسومش بیا بعد میکفونیم اکای الکسی جون رسومش بیا اما تونده برد بوری پیش روی بوری پیش روی اکای جون ما یا لحظه میرسیم اکای الکسی رسومش اومد اکای الکسی جون 800 روبلت میمونه
حالی اکای رمضان جون خوری نشه رقم بشتیم اکا جون خوری میشه با رقم 4 اکا علیشه هم جای ها اومد رقم 4 21 5 12 6 31 7 10 1 21 2 10 3 31 اکوی بارد 3 و 6 31 بارد 3 و 6 31 بارد اکای رمضان جون یا لحظه بشیم خوری میشه این وارشه اکا اکای بختیور یک دوشم دولار یک دو اکای بختیور اکای اکرم 4 5 7 اکم جو 6 روبلی اکای الیکسه 5 7 اکای اکرم رقم 4 اکای بختیور رقم 1 3 1000 روبل او شما اکای اکرم جون 1300 میمونه اکای بختیور جون 3000 او میمونه اکای الیکسه جون 200 روبل میمونه کدوم میزنه 800 اوفک جون شما میریم شیطانگو رقمی 6 نشون دادگه 7 تموم میریم رقمی 6 نشون دادگه 7 میره کدوم میزنه اوشک جون شما این نرد هم بگیم اکوی ما اون میگه میریم شیطانگو گل داو تا کردیم کپون سر کردیم همه تونده برد بوری پیش روی زنده و سربلند و خانواباد و تنسیل باشه اکوی ما زنده و سربلند و خانواباد و تنسیل باشه اون میگه میریم شیطانگو اون میگه میریم نرد هم بینیم اشکروی نرد هم بینیم زنده باشه اکوی ما زنده باشه شیطانگو میریم ای رقمی 7 میریم شیطانگو ای رقمی 7 کدوم میزنه اوشک جون شما رقمی 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 6 میریم تمام میکفونم اکوی ما میکفونم رقمی 7 کدوم میزنه اوشک جون شما رقمی 7 شیطانگو 21 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 او شوا رقم 4 با 22 او شوا رقم 4 با 22 اکرم او شوا میریم رقم 5 او میگه میریم او شوا اکرم 1800 زنده و سربلند و خونسیت باشه او شوا اکرم این اکرم مراد دیده اکو میگه این حاجی میپرسم اکرم همون تا میروا و این امد همون دا چخیلی رقم بگیرم بخدا اکرم در این فیلم این اکرم و اکرم 24 ساعت می نویسه ای دانگی او دانگی دانگی خیلی بخدا اکرم دست میخور میگم اکرم میگیرم میرم میریم شیطانگو میریم او میگه میریم اکرم مراد مردک شدم مردک شدم او 300 روبل کسی من باری نمیشم درست اکرم سپان کردی میریم اکرم جون 1800 زدی 1300 داشتی اکرم 3100 میشه و اکرم ما 2900 میمونه اکرم اکای بختیار جون 2700 میمونه اکای ما اکای الیکسه جون او میشیم شیطانم 200 میریم شیطانم این شما در اکای ما ده چی بگیرم در کازی رقم نیست 20 رقمی 7
31 رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 خاک خنک 12 آشا 7 با 31 آشا میگه میریم رقم 1 آج اکا همه رقم پره اکا رمضان جون یا لحظه میرسیم اکا یا لحظه میرسیم آشا شیطان اکا الیکسیرم یا بو رقمش میزده رقم 7ش همه تونده بوری پیش روی زنده باشه اکوی من زنده باشه اکو جنو همه تونده آشا همه تونده بوری پیش روی آشا شیطان آشا هر سده آشا هر سده نو اکا دو رقم گرفته شما اکا یا رقم میریم شیطان اکای باختیور داما باختیور را بود پیش همه اکای باختیور قطعه اکای دیگه بوز میکن من اکای اکرم جون 2700 میمونه که جونی ما اکای باختیور جون 2400 میمونه اکای الیکسی جون 400 میمونه اون میگه میریم رقم 1 رقم 1 21 رقم 2 20 رقم 3 شرپلنگو 10 رقم 4 شرپلنگو 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 23 رقم 7 21 آشا رقم 6 با 23 میریم رقم 7 آشا اکرم آشا میگه میریم شرپلنگو او میگه میریم نرتون بیرون نرتون زنده و سربلند و خانواباد باشه اکجانه ما زنده و سربلند و خانواباد باشه همه تونده بود باری پیش روی همه تونده بود باری پیش روی شرپلنگو میریم او میگه میریم زنده باشه اکوی ما زنده باشه نرتون بیرون اکوی ما نرتون بیرون شما دی اکوی ما حافظ نیستم استاد شیرم دولینگر در همه چیز باشه شما دقیقه شما ده نرتون میریم اکوی ما اکرم جون 2700 داشته اکا جون 3100 میمونه اکا بختیار جون 2100 میمونه اکا الیکسی جون 200 میمونه میریم داشت رقم 7 شد رقم 7 11 رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 که باشه اکوی ما خوب اکوی برادر مرحمت یک دو برکده یک دو برکده شیرپلنگو 300 بولی برا مرحمت 300 بولی برا مرحمت اکوی ما مرحمت 300 بولی برا 300 بولی برا شیرپلنگو مرحمت میکنیم 300 بولی برا اکای اکرم 64 اکرم 64 اکای کی 3 انا اکای 7 خوله شیرپلنگو 7 خوله برا شده رقم 7 300 بولی خولی اگو مکون نیست رقم 1 2 رقم 1 شنشون رقم دایدو میریم 7 خولی اکای اکرم رقم 64 اکای الیکسی رقم 5 اکای کی بختیار رقم 3 اکای علی جون رقم 7 علی جون رقم 7 اکا رکت هم میکنیم 1800 بود او شوا شیرپلنگو 1800 بود او شوا شیرپلنگو 1800 بود رقم 2 میریم اکا علی جون سراز رکت هم میکنیم شیرپلنگ سراز رکت هم میریم شیرپلنگو میریم نرتون بینوم اکوی ما میریم انا اکا اکو اومدم همه میکنیم انا اکا اکو اومدم افیری مورا خودو چونی سکاری
سه اکا دوشون میتیره ای همون بولی نمونده اکا اکرم اکا بختیار اکا علیسه و وقتای به اودامی هفتش اکا دمای مو شیشتون اکا علیسه جون 100 میلیچی اکا جون راکت هم میکنیم تمام اکا جونی ما اکا علیسه تمام اکا میریم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 انا اکا اکو میبینیم که کیسون پارتوف 2 3 میبینیم که کیسون پارتوف میبینیم که کیسون پارتوف او میگه میریم شکران او میگه آج زنگش میزنم اوچان میگیم که کیسون پارتوف میگیم که کیسون پارتوف اکا جونی ما اومد اکا 300 روبل اکا رقم 7 اومد اکا الیکسی مینوس خواهی میکنیم اکا اکا بختیار جون 1800 میمونه اکا اکرم جون ایما که باشه در رقم فدروال 2500 میمونه اکا جون ایما را اکا الیکسی جون مینوسی 100 او میگه میریم شیرپانگو همتون دا بوری پیش کدای میزنه اوشک جون شوه صاحبای رقمو میکفانم به رقمی 2 رقمی 2 دیگه شرط با شدن نیست او شوه که مرا 20 رقمی 3 رقمی 4 10 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 او شوه که بختیار جون با 3 تاتوز اکا جون 2000 اوشک جون شوه که بختیار او شوه میریم رقمی 3 اکا الیکسی جون پافتوری اکا الیکسی جون پافتوری شیرپانا او شوه میگیم اکا اکا الیکسی جون پافتوری شرینا اکا الیکسی جون ما پافتوری شرینا میریم او میگه میریم شیرپانگو او میگه میریم همه تون دا بوری پیش داریم اکا الیکسی جون پافتوری شرینا اکا اولی اکا علی جون نمیه اکا چی میگه اکا علی جون یا لحظه میستیم اکا الیکسی پافتوری شرینا اکا الیکسی پافتور باشه اکا می نرسیم پافتور پاس باشه اکا جون می نرسیم پاس اکا علی جون دا میرمش میره ورقم اکا الیکسی با فکرم پافتور شد او میگه میره نارتون دیمه اکا نارتون دیمه اینده و سربالا موشه اکا الیکسی جون تیز دیست اکا الیکسی تیز دیست اکا الیکسی انا اکوزی میریم قسمی سوکتو اکا اکرم جون 2300 میمونه اکا جونی ما اکا به اکا یک اکا نکنیم اکا بختیار اکا بختیار 1 2 3 1800 داشتی 2000 3500 میمونه اکا جونی ما اکا بختیار جون 3500 میمونه انا اکای اکرم اکرم رقم 6 4 اکا الیکسی پافتور نه اکا الیکسی نیست اکا علی جون 7 5 میگیری اکا اکرم جون 2300 میمونه اکا جون ما 2300 دوری اکا جون 2300 اکا علی جون 7 5 میگیری 5 گیر اکا علی رقمی 5 رقمی 7 خلیه شد پرندو اکا علی راکت هم میکنیم اکا علی راکت هم میکنیم رقمی 5 7 گیر تمام اکا 5 7 8 اکا راکت هم اکا علی اجدار میکنیم میکفونیم اکا علی اجدار میکنیم میکفونیم اکا علی اجدار میکنیم میکفونیم
بریم arkadaş dalmışken sumuş buzlara verim. Bu arkadaş dalmışken sumuş buzlara verim. Arkadaş dalmışken sumuş buzlara verim şerpan bu. Arkadaş dalmışken sumuş buzlara verim. نه لحظه اکرم جان اوه اکرم جان 1200 پانتو هزاری او اوش میمونه اکه علی هزاری او اوت اکه علی همه جایی اکه علی جان همه جایی اکه علی جان اکه علی همه جا باشه اکه کفونو اومدم تمام اکه اومد سمود اومد اکه رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 خب خنق اکوی وردرو مرحمه اکوی وردرو 300 روبلی یکش 7 وره کده اکوی وردرو 300 روبلی مرحمه اکوی وردرو مرحمه 300 روبلی وره کده رقمی 7 رقمی 1 اکه اکرم جون 4 و 6 اکه اکرم 4 و 6 اکه بختیار 2 و 3 اکه علی جون رقمی 5 اکه بختیار 2 و 3 اکه علی جون رقمی 5 تمام اکو میریم 1800 روبل کدوی میزنه اوشک جون شما رقمی 7 خشه نشون داد در رقم 1 میکشیم که چکوی ما همه تون دا بود بودی پیش شده 1800 روبل اوشک جونی میزدگی شما 1800 روبل اوشک جونی میزدگی شما نرکن بینم همه تون دا بود بودی پیش شده بودی پیش شده زنده و سربالم اوشک کوی ما کدوی میزنه 1800 روبل اوشک جونی شما زنده اوشک کوی ما زنده اوشک او میگه میره من نرتون بینم شرپنگو نرتون بینم هزار آمد که اکو میوی می جنگه اکه الیکسه خیام نبود طرف 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکه علی جون 700 روبل میمونه اکه اکرم جون 1700 روبل میمونه اکه بختیار جون 2900 میمونه اکا جانی ما می کفونو ما رقم 1 کدوم میزنه 1800 روبل اوشک جون شد رقم 1 10 رقم 2 30 رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 او شما رقمی 2 را باسی اکای بختیار جون او شما میگه میره من رقمی 3 او شک جون چوا اکای بختیار او شما شد فلان 1800 روبل نرتون بینیم اکوی ما همه تون دا بود بوری پیش روی شد فلان بود بوری پیش روی میگه اینجا کیسون پارتوف میگه کیسون پارتوف شرپنانگو میگه کیسون پارتوف او میگه میره شرپنانگو همه تون دا بود بوری پیش روی زنده و سرمانه و خانواده و خوشی جمع باشه نرتون بینیم اکو نرتون بینیم شرپنانگو شما درکوی ما 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 1 2 میریم اکو انا اکه علی جون 500 میمونه اکا جونی ما اکه اکرم جون 1500 میمونه اکا جونی ما انا اکه بختیار جونی ما 1800 جامی 2900 4700 4500
4500 4500 3000 تا акай бахтиёр 3000 та дао ҷамеи партом якним ҳазору даиҷа акай бахтиёр 3000 акай бахтиёр 3000 да каса якним ҳазору даиҷа акаҷони ман акай бахтиёр ҷон 3 22 4 21 5 31 6 21 7 10 1 11 2 20 оша рақами 5 ба 31 акай алиҷона оша мегем 5 ба 31 ош чава акаҷони ман ош чава шерпалангаву мегем мерем шерпалангои нартон мегем дила даву тартадем шерпаlango кафонкафона сар мерем ай рақами 6 аву мегем мерем шерпаlango аву мегем мерем нартон бинаме зинда боша ака ошаки ҷон шава акаҷон шумаде акаҷони ман шумаде ҳаматонда бур бори пеш равӣ ҳаматонда бур бори пеш равӣ шерпаlango бур бори пеш равӣ дила даву тартадем шерпаlango кашидана сар дадем шумаде акаҷон мерем шерпаlango мерем 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 мерем алаҳза лабаюча ҳоҷи кор даём мепромиём ҷуноб бахшиш як лаҳза хона зам задам ва алайкум салом акаҷони ман ва алайкум салом хуш омадед акаҷони ман акай дилшодҷон рақами 6 озбиак кӯрма минус пинус накардам акай алиҷон 500 дошти акаҷон 900 мемуна акай акрамҷон 1300 мемуна акаҷони ман акаи бахаҷон бахтиёрҷон 1200 мемуна аву мегем мерем рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 12 рақами 1 22 рақами 2 10 рақами 3 21 рақами 4 шерпаланго 20 рақами 5 ки боша акои ма аву мегем 31 оша бо мегем акара мерем бо ай рақами 6 миллиони 22 рашка ошава акай алиҷона зиндаву сарбаландаш акаҷон я лаҳза местем акаҷон ҷо мешава акаҷон я лаҳза местем акай дилшодҷон ҷо мешава я лаҳза местем акаҷон ҷо мешава як кам тарак сабр мекунем акаҷон мешава озӣ ҳамаи чиш мешава озӣ мешава акаҷони ман я лаҳза сабр мекунем кам тарак тамошо мекунем ака я лайка мезанем акаҷони ман ҳамаи чиш мешава зиндаву сарбаланду хонаобод бошед зиндаву сарбаланду хонаободу тансияту чӣ бошед 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 аву мегем мерем шерпаlango аву мегем мерем нарад бинум акай дилшод ана акай алиҷон 1300 мемуна 1300 мемуна акай алиҷон акай акрамҷон 1100 мемуна акай бахаҷон
Baxtiyorjon 900. Akay Baxtiyorjon 900 nar kombinu raqami 6. 11 raqami 7. 11 raqami 1. 20 raqami 2. 10 raqami 3. 10 raqami 4. 11 raqami 5. چند تا سه تا بود 20. آخه وقتی رو کنیم 20 ای همه گیریم اکوی 11 همه گیریم 10 همه گیریم شرپنگو 10 همه گیریم اینه همه گیریم اکو 300 روبلی بارا ها اکه باختیو 300 دیگه دورا کرده بود رجام فکریم دیگه آخه سوپیدی دورا 2400 آخه من همه 10 بود درک بود اینجا پیش بود چیزی بود میگی بخوام شما در اکوی ما شما در اکرام چور شش اکه اکرام جون چور شش اکه علی جون 7 اکه ما یک 3 اکه ما یک 3 و اکه باختیو از او اکه ما اومدم اوه شما در اکرام آخه علی جون سوسو آخه جو بود او میگه میریم شرپنگو انا اکا کویا لحظه صبر میکنیم رقمی وارا کدای رقمی 1 رقمی 5 اکا باختیور 2 و 3 اکا علی جون رقمی 7 اکا اکرام رقمی 4 و 6 یکم بوده مراد مینوس ها نه اون خی وارا در چیکار دوری خراب پاس میکنه مراد رقمی 5 رقمی دم رقمی 6 رقمی رقمی 1 نشون داد رقمی 2 میریم شرپنگو برای 300 روبل اوشا گیجانی زدگی شود اونا مراد گفت می پارتون اونا شده اونا میکنه تمامی کرد دارم نه پارتون 300 روبل ها اولی کرد بیاد تبانی اکو بود جویدان این امران من کرانم زده که اکرم اکرم سوزم که اکرم با این دیگه اکرم دولدارش کرد اکرم کامنامو چودایی میگه حاجی اکرم جانی نمیشنه سمه نهی اومده که رقمی 2 میریم 1800 روبل اوشکی جان شود زنده و سربلند و خونه آباد باشه او میگه میریم شرپنگو او میگه میریم انا اکی قسمی سوکتو اکی اکرم جون 700 روبل بمونه نه اکی علی جون 1300 داری اکی جون 1000 روبل بمونه 1000 روبل اکی اکرم جون وارا یا رقم اکی اکرم جون 500 روبل بمونه اکی جون ما 6 چور اخته اکی باختیور جون 300 روبل میمونه همه توندا برد بوری پیش اوی رقمی 3 کدر میزنه 1800 روبل اوشک جون شد حاجی میشنه 20 رقمی 3 11 رقمی 4 شرپلنگو 21 رقمی 5 شرپلنگو 20 رقمی 6 شرپلنگو 11 رقمی 7 رقمی 7 اکوی ما 20 رقمی 1 که باشه اکا جنوی ما 22 او میگیم او شوا اکای باختیورا با 22 با میریم رقمی 2 اکای باختیور جان او شچاوا شرپنه اولی اکا جانو این های حافظ دیگری میشینه تو حاجی میشینه تو همی اکام خراگه سوسک نمیشینه زنده و سربلند باشه اکا جنوی ما او میگه میریم نه تو بینیم اکا اکرام جان اوچیرا دا بیگ اکای دیلشو جان اوچیرا دا خطی شرپنه یکم مدام خطی اکا یکم رقم خودشان میتیم او میگه میریم اکا اکرام جان خود دارم خیلی بگو اکا اکرام جان بجای بگو خیلی دادار استاد یاد گرفته استای میشوه شور آمد بانکرو میکنه نرد بینیم اکا اکرام او میگه میریم همه اکا همون گفتی گپو هم وقتش استان ابرومدگیان که همه استان میشه اکا همه استان میشه شور اکا حالی میبینی که باید رو چیشتی جای ما بنا اما تیما اکا دست برومدو اکای علی جون 800 اکای اکرام جون 300
акаи бахтиёрҷон 300 дошти акаҷон 1800 зади 1800 мемона акаи бахтиёрҷон аву мегем мерем ай рақами тамом акаҷон о чирадай рақами 10 рақами 3 11 рақами 4 шерфаланго рақами 4 11 рақами 5 акоима 22 рақами 6 22 рақами 7 шерфаланго 10 рақами 1 бошад акоима 20 акои варадро 6 5 варакадай 6 5 варакадай шерфаланго рақами 5 қиша нишон додай рақами 6 мерем вара 300 рубли бо ака вара 300 рубли ина ака акаи ма 1 2 3 акаи бахтор 1 2 3 акаи акрам акаи ки вара рақами 6 5 акаи акрам рақами 4 акаи алиҷон рақами 7 акаи бахтиёрҷон рақами 1 2 3 ана ака мерем боз я ҳисоб менем ба мекашем ака мекафонем акаи акрамҷон акаи алиҷон 500 рубли мемона акаи акрамҷон о мешем шерпалан акаи бахтиёрҷон 900 рубли дигар мемона акаҷон ма 900 рубли дигар мемона ҳаматонда бори пеш рави ай рақами 6 мерем кадои мезана овшаки ҷоншон шава шерпаланго овшаки ҷоншон шава аву мегем мерем шерпаланго аву мегем мерем ин даҳатон ҳаматонда бори пеш рави кадои мезана овшаки ҷон шава шерпаланго овшаки ҷоншон шава хушованде акоима хушованде шерпаланго ҳаматонда бори пеш рави ҳаматонда бори пеш рави аву мегем мерем шерпаланго аву мегем мерем нартон бине акоима зиндаву сарбаланду хонаводот камсият бошед дила даво тар кадем кафона сар кадем шерпалан мерем ина мерем ай рақами 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем ака мекафонем ай рақами 6 кадои мезана овшаки ҷон шава рақами 6 21 рақами 7 20 рақами 1 акаи бахтиёр 21 рақами 2 акаи бахтиёр 10 рақами 3 акаи бахтиёр 10 рақами 4 акаи акрам 23 рақами 5 акаи ма 10 о шаваб рақами 4 ба 23 зад акаи акрамина овшаки ҷон шава 1800 рубл мерем ай рақами 5 акаи акрамҷон овшаки ҷон шава 5 голи ака 5 7 голи тамом акаҷони ма акаи алиҷон тамом боз бекашу ва алайкум салом ака ака коли шава ака баъд я акаи дилшод рақами кони хитай баъд акаи дилшод кони хитай аву мегем мерем шерпаланго мерем нато мерем шерпаланго мерем ай рақами 5 мерем овшаки ҷоншон шава акаи акрамина диди додар пеш айхестану результат нишон дод ки ҳами додар дастони адама мерем акоима минускну ё мефаҳминаисонаги акаҷоно ҳаматонда шаби хуш хушованда акаҷонома 1000 раҳмат ки ако ба ягон чи каде ако 1000 раҳмат ягон бахшиш ягон камбудӣ боша бахшиши узри зиёд акаҷонои ма ҳаматонда пеш акаи бахтиёр раҳмат акаи алиҷон акаи акрамҷон акаи бахтиёрҷон шела 600 акаи акрам шерпан каташа 1600 акаҷонома акаи али шерпалан 300 рубли дигар акаи алиҷон акаи алиҷон сози хуби акаи хушован шена ҳамада бурд боре ҳамада пешай мере ако зиндаву сарбан офисҷода акаи алиҷон хушован ака рақами 5 20 рақами 6 рақами 7 11 рақами 1 зинда бош акаҷон 11 рақами 2
10 رقمی 3 11 رقمی 4 12 رقمی bu kişi bu raqami 6 və misiyazda правильно o raqami gəlmə daha raqami Ako sonra kartı biliyorsun ki ilk karta kışıyorsun. Böyle havada bu doğru havada peşarat var. Hava kasan şöyle like ve şey falan verin daha şey gol çimeci. Akay baktıyordu kız serakan da şeyler. Kız serakan akay bir şey sözü bırakma. Akon bahsi boşa kanuni şeylerin akon bahsi boşa kanuni. Verin daha sen akay kadar koşa hafızak. Şaş kaçıbı oşak şaş şerina. Obod باشه شیطان obod باشه اما کمی اکر علی شیطان 300 روبل دیگر اومد اکرم شیطان شش چو اکرم شش چو اکر کی باشه اکرم کی باشی 2000 اون اکرم شش دار اکر بختور 300 روبل دیگر اومد بریم دالش اکرمی هاف کویما 21 اکرمی یک شیرنا 22 اکرمی دو شیطان گو 21 اکرمی سه شیرنا 20 رقمی 4 شیرپالانگو 21 رقمی 5 شیرنا 11 رقمی 6 شیرپالانگو 20 رقم کدونه و که باشه بریم دلشی بولشی منشی شیرنا رقم 1 با 22 گیش o şanga رقمی 2 بریم دلشی زنده و سربالان boşa koyma خدا başka رقم olsa olsun اینجا دیگر سیمه سعیو گذاشت تو من تمام ساعتهای دیگر کایو من یه شوگی دودار بشینم اکرام بشینم bu aslında ben saatler tancinin başlamışım ve toz saraya bakacaklar. Ne diyorlar? Kanarza, kanadını havada boyu havada peşleri komite. Ağum ve gene daşıcılar daha oturak eden konu takıyor. O da kadromu bir şeyler. Nasıl okuyayım? Telefon tabii. Verin. Bu şokla da şahane söylüyor. Ana kön akı baktırıcı şey var akın karşılığı da hafsa bir dönüaka. Sizin konu kadını o akran şey falan akşam çoğu efte aka ana hazır 800 ruble diğer akran alıcı şey falan 300 dolar hafsa mı şeyler ana hazır olmuş 800 ruble diğer marka benim şu an akran o hava kısa şu an rakam da rakam ise 23 rakam 4 rakam 20 rakam 5 rakam 5 21 rakam 6 rakam 6 22 rakam 7 rakam 7 10 rakam 1 rakam 1 çok ikna rakam ise o şava ise geç o şavayı ana bakıyorum ve akşam bakıyorum avun ve geçer falan çıkıyor ki aynı komente avun değil hangi kamera avun değil bu akoya avun geçer avun ve geçer falan o gibi bunu azami kadar bilin olduğunu dit kırada to abiler bol zaman azami avun ve geçer like ve geçer akadonu like Au bugün şöyle ezildiğinde bu şey falan bu bol işte kan bir çor falan şaf dese çor falan şaf ya dese çor falan şaf ya dese ama kimin davranışına bakıyor şey falan ki bu şey ana Aka bakıyor o kadar kadar beso sen atan da kodu 600 dolar idot ne sad şakırıyor mesela sen kan doşak bu Akar akranjon şepatta hazır 600 Akar alijon usta hana 600 şerina mere akar bakıyor sen rakam azan ekranı rakam 4 10 rakam 5 12 rakam 6 24 rakam 7 bu ne çok iyi 20 konu rakam 1 21 rakam 2 22 rakam 3 20 akar kadınıma 22 o girip aşağı atar ben palbe var. Akadon kaç yapıyor? Dur hala tam istemeli şey var ama çok çok. Daha falan kalacak şu binaviş. Çiğ sıvanda. O aşağı atar diren bir şey falan go. Zinde o şey var. Ko akoma like balagat bamuştu. Başata bu zaman şey falan go balagat bamuş başata. Balagat bamuş başata. O nikame akar bakıyor sen atan da yap şapas knaktı mekata bozu knakla çalışmak benim ha akar bir çocuğun şeyler çalışmak acaba nereye dalışı akar Ali şey falan ama çok sadır rüzgar akar hazır çok sadır rüzgar akar bakıyor hazır sadır rüzgar nereye dalışı rakami 3 12 rakami 4
10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 میریم اکادیون ما bu رقمی کشید 22 20 12 خوب کنید او شابو رقمی در رقمی سمری گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین باز برآمد بر زمین ای دوست بیا که همدار شویم رقمی 2 در رقمی سه میریم اکادیون شما اکادیون ها و کسک شما آباد باشین شیرپرنگ و آباد سربلند باشین شیرین میرین دالشی بولشی میشه شیرین زیرا باشین او اصلا دقتی تو اصلا سرکتنی کارش ولی یاد نگه که اکرم پست من دیم پولیش اگه کانفرنس دی نخوش تو خودمون دادیم نیز بود مایداماده برای شد ولی یاد بگیر روزنامه هم میشه واسه دونیم ما ساعت 5 پولی با مقصد میشه شیرینا باز آن میشه اکرم بختیار شیرپرنگ انا 1500 شیرینا اکرم 1200 شیرینا اکرم علی شیرپرنگ 200 باخدو یاد میگیرم چخله بود و اکرم رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 باز اکرم علی جان میشه شیرینا رقمی 5 20 روی کلا بشه بهم شیرینا رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 شیرینا 21 رقمی 2 شیرپرنگو خوب که اکادیون bu رقمی کشید bu رقمی 4 که رقمی اکرم جو او شاشینا با 22 گیفت شیرپرنگ او میگه می دارش گلا دا او تا کریم تفکرنا سا کریم انا کمیل پول اکون ایونی اکای علی جون پول دو مگه شینا پول دو مگه رقم 14 رقم 5 بریم دالشی بولشی میشه حالا من اکای علی جون پول کار شی خراب بودم یا بردم نمیاد بو باچا بوچو اکرم جو شهرونده مو کردی تو کساق نگیم برای چه که اکرام؟ داتنا میگه برای میاد داتنا میگه برای میاد 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 انا کمی دارش اکر علی جون من 400 رو شیرا 200 اکر اکرام رقم ده 1600 رو اکر بختیار 1200 رو اکر میریم رقم 5 22 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 ترینکا رقمی 3 20 رقمی 4 21 رقمی 2 اوش چاواکا رقمی 3 ببین بو میگن که رقمی 2 نمیدونم رقمی 2 باسط حالیت میام میرم و دالش چی بود عجب باشوس گیت بریم کارتون گردیم اکستکتیش نمیکنم ایده رقمی 3 شیرنا همه با 7 5 گلی کنم همه اکجام گلی باشه گلش میکنه شیرنا بریم دارشیم همه بود گلی 3 4 7 5 گلی این اکجام ما این اکجام گلی باشه این اکجام گل میکنیم میریم دارشی بولش میشه کوچیکا میشه باشه اکر بختور 1500 اکرم شیرپرنگ 1400 اکر علی شیرپرنگ 200 بریم دارش رقمی 3 رقمی 3 شیرنا 11 رقمی 4 رقمی 4 خوب که رقمی 5 22 بود رقمی 6 باشه 22 رقمی 7 باشه خوب که رقمی 1 باشه 20 رقمی 2 اکجانوی ما بگی دیگه اکو ما بگیریم دیگه رقمی 5 رقمی 6 وارجون که 300 روبلی میریم اکوی وارد 300 روبلی تو شیرپرنگو شیرینا وارد رو مرحمت 300 میدونه شیرینا 4 درومات اکرم 4 درومات میمونه 1100 روبلی دیگه اکر بخشور 1 2 3 کدومشون رقمی 3 رقم میریم میریم اکای بختیار همینجا شیرنا 1 2 3 دالبویش 3 رقم اکای بختیار 1500 دوش اکجام 600 رو دیگه دونا کو رقمی 4 رقمی 4
تمام شو کردیم. 5 شد رقم 6 میشه رقم 4 رقم 4. تو اکر علی 7 نگید اکر اکرم گیرش براوا. اکر علی 7 نگید ای. چورم. بعد اکر اکرم 4 است. 7 چیکار کیشینا؟ بگیر 7 اکر. اکر اکرم دارید. یاگو جوگیفتی؟ چاش نداره خادم اون بیرون سالی. اکر اکرم هم کی هم هفت داخل علی جون. اکر علی جون 7 دوباره بدون شیرنا. اکر علی جون 7 دوباره 300 روبل بدون شیر پلان. اکر علی جون 7 دوباره 300 روبل بدون اکر جون. اوه durma soy durma şey falan yok durma da akar Ali John 2 saat diğer aktar ki şeyler tamam öyle zaten o akar boyunca kuşan şeyler akar Ali John şey falan mikrofonu ve saat part akar Ali John mikrofonu ve saat part şeyler mi daha Meren dalışi boluşi menşi Daftar akşam şaş 11 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 bakalım رقم kalp tabii bu kalender bir ne okuyor izlemiyor ولی خاطر باشگاه رقم 4 20 او رقم 5 11 تو اکی چی گپ شد 21 20 20 خاکی خنک اکای باباش آش شاکجو رقم 7 و 21 بلیتش 1800 روبل اکای دلیش ماجو هیچ اینجا اکای تمام توزیع رفته تو اکای رقم خوری نشده شینا توزیع نشده اکای رقم خوری نشده اکای دلیش اونه که اون سال نده اکای رقمشون پاس کنه ها رقم یک برید ها در بود بوده ماذا پیشایی خونه اون میگیم گل برام از زمین حالا گلی نوزمین دید که از تو از بینه باز دارم بر زمین اون میگیم اکو لایک و لاکات با مشت باشه تا ولی بوج زدا میگیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 انا چون دالشی اکای بختیو 600 شیشه نمیشه 300 روبل دیگه اکای اکرام شیطان ختمون کلمون 900 روبل دیگه اکای علی 1500 روبل 100 مثل شینا ولی دالش رقم 1 او میگیم دا رقم 2 رقم 2 شیرنا 21 رقم 3 شیر پلانگو 20 رقم 4 20 رقم 5 شیرنا 12 رقم 6 شیر پلانگو 20 رقم 7 شیرنا او 11 انا که کجا کیزا لگجا 20 20 ای پارید 10 پارید 21 رقم 2 21 رقم 3 o şarkı megan akamedi babisiya giri akay ana baxtiyorjora oş jon şamegim begi de akay baxtiyor ne du alaqam semira ha da bu bodu ha da teşavi tohori na tohori au megim gül barama azamin adam gülün odanın dik var to adına bu odama azamin laika başa tav baluştu balboyçi laika başa tav baluştu balboyçi میریم اکویما و بود دوشه شیر پلانگو میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 انا کمه دالشی اکر علی جون شیر پلان 1300 روبل دیگر نما اکر اکرم جون شیر پلان 700 روبل دیگر نما اکر بختیو جون شیر پلان 600 300 شو کافر بودی افر رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 7 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 22 بریم اکادمی بود گیریتیش او شو چاکای بختیار جان دو بگیر ای رقم 3 میریم دارسی گل برامد از زمین هی عجب گلی نوزنین دید که بعد تو تربای بود برامد از زمین
زینده و سربلند خانه آباد و شن شده همه کسان همه دا بود برو و همه دا پیشتره کن نه کنو شد فلان و دوست آن باشه که گیر از دست جور یک عروض برخود گیرد دیگر بردوز نه کنو شد نه هر که ما رو یاد تا اقام برخدا بود دوستانین دوستان رو دو نکنه دوستانی مهربان کنه در 7-5 گلی تمام اکادمی من در 5-6-7 گلی شده نه اکادمی تو سوخان که در اکادمی سبسا گلی تو مثلا گلی ایزادو لوشیدو توزیدو اکه بختیار جون 900 اکه اکرم جون شیپان جون 500 اکه علی جون شیپان 1100 در درش رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 خوکی خنک 20 رقمی 1 21 رقمی 2 بوشه شرینا 21 رقمی 6 و 22 گیر اکه اکرم او شانگین bu akram یکی دست دکه کارتای من میدونم این نزد کو اکرم این نزد کو رقم 16 رقم 7 بریم تو او میگه میشه فلانگو همه دا بود و همه دا پیشتری فهمید اکرم دیگه 400 شینا رقم 16 رقم 7 میریم داریم o بود اکرم دیگه زنگ تسام تو خلوص شد رقم پیشتری رفتم شاش رقم 7 رفتیم دارشی بولشی میشی 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 داشی اکه بختیار 600 رول اکه اکرم شیپان 500 دوشی نه 100 رول اکه علی جون شیپان جون 100 رول متا بریم رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 اکه دیگه چون 7 تا سوناش در 20 رقم 1 رقم 6 22 بریم من اکه 22 با گیرش او شما که رقمی 7 میریم اکه دیگه چون اول 7 خولی نشده شرینا اکه جان حساب میکنیم خولی میشن شرینا بریم دالشی بالشی میشی 6 رقم 7 رفتیم گل بارما از زمین عجب گلی نوزنی دیت زده تو از میره بول بارما از زمین اکه اکرام جان با او شما بگیم هر کی ما رو یاد کن از اون وقت دور میگیم داریم جکپوت دو بوده جکپوت شدی خسپاک بزنی شما انا ها بدین دالشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 انا کنیم دالشی اکر بختیار شیپان 600 داشت جفت همون در اکرام سکم توشی 400 رو 300 روبل دیگر اکر اکرام شیپان 1300 روبل دیگر اکر علی شیپان 700 اکر علی فقط پوکر لیسه رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 خاطی کنه بارا دروها مرحمه سیسادی حالا اکر رقمی 2 رقمی 3 بارا که اکر علی بارا اجرا میکنیم بارا جکپوت میزنم فهمیدی بریم بارا درو 1 7 6 5 4 7 6 درو 7 5 درو 4 6 درو 1 درو آخر اکرم وقتی او اکرم 700 نشیدن اکر علی جون 100 نشیدن برید دیگه او شاه 1800 دو نشون رقم سه رفته کس میاد اوش شاه تو او میگن شیران گل بارما از زمین عجب گلی نوزنی دید که تو از من بول درمات بر زمین زنده و سربلند باشین همه کسر شما کنم لایک بالاغت با موش باشنسه بالو بول شمیر نشیدن نکنم میریم اکادمی ما همه کسر شونه در اکادم فتقه میریم دارشین همه دا بلوک بولی بود همه دا پیشتاری فهمونیم اینو نکنیم چون کینو میکنیم شیران پاونی کینو امریکان دیدن میکنیم پاونی چشمو تا پوش خطا یگی دیسکن 3 4 5 6 7 8 2 3 5 6 7 8 2 3 4 5 6 7 2 انا اکا کمک شیران پالانگو اکا اکرامجون خطا 700 مون اکای بختورجون او شدیم غیر او کسر اکا علی جون 100 مون رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2
21 رقم 3 و 21 او شما فهمیدیم او میگیم اکای انا بختیارم اکای بختیاری او شاکم میگیم رقم 4 اکای علیجان هر رقم پاپا بودن پیشینا بریم دالشی بولش میشه فلانگو او بولش میشه نه گیر ادا او تا کنیم فون تا کنیم دو بار ما از این عجب ببین نوزنی دید برای تو از بول دارم بازنی ای زار تونی شده رفت دونیم از سه رقم 4 ببینیم 4 5 6 7 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 آن کرافتین داوش اکر بختیارجان شیرپنجان 1500 او بودیم اکر اکرام شیرپنجان 500 اون اکر علیجان منوسی 100 میشه نه برین دالشی اکر علیجان منوسی 100 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 بوشه کویما 11 رقم 6 و 22 گیرش اوش اکر علیجان پافتور رقم 5 6 اکر علیجان رقم 5 6 پافتور کجانی ما شما در کوها و کتاب شما زنده و سربلند باشین تو اکر علیجان همجای شیدن 16 رقم 7 میریم همه دا دوری و همه دا پیشتری او میگیم 7 5 پافتور تا اکر علیجان میرید سر اکر جان میریم اکر جان را رکت که در رقم صفحه شیدن گوجه داون رقم بگیریم میگه چاشو تا پوش خرام جنون است که اینه میگه خطا آرام است حالی میبینه اکر علیجان جان حالی میبینه شیدن روی کده باشه میره اکر جان ما اون اکر علیجان اون میشه اکر بختیارجان 1200 شیدن اکر اکرام شیرپنجان 500 داشتی نه 100 شیدن اکر بختیارجان حوز درجه 1200 خود میدونه شیدن دوجه 3000 گاده شکر جان ما اکر علی اوش نه اوبشی 4200 شکر بختیارجان رقم 7 12 او قوزونه بازار که رقم 3 30 رقم 2 20 یک رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 وجه یک کسی بگو 3 رقم 11 رقم 2 می اکر بختیارجان ابو کارتا هزار شیرپنجان بریم دالشی همه دا بود بوری و همه دا پیشتری خواهونیم اکر علیجان جان پافتور میشریم تمام گارو بکنیم 11 رقم 2 می همه دا بود بوری و همه دا پیشتری شیرنا زنده و سربلند و خانواده باشین همه کسا شما اشتری نه زنده و شکر ما لایک با شکر و با لگم میزنیم بریم دالشی بولشی بینشی اینشی انا اکر کجوری ما که باشین رفتیم داشتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 انا کنیم دالشی اکر علی شیرپنجان میشه اکر اکرام شیرپنجان انا 700 میشه اکر بختیار 1200 داشت شیرپنجان ختمیمون 1500 کارتون بوزی بریم دالشی رقم 2 21 رقم 3 21 رقم 4 22 رقم 5 30 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 5 باسی گیرش رقم 6 میریم همه کسا شما اکو همه دا بود بوری و همه دا فشلاری خواهونیم او مگه شروع گل بارما از زمین عجب گلی نوزنی این دید که بعد تو واقعه بود جانب بازنی زنده و سربلند و سماوه بشه شیرپنجان همه کسا شما اکو لایت بالاتر داموش باشه تا به بوش زاوگی هم دست با شده رقم 6 بریم دالشی بولشی میشه زنده و سربلند سربلند میبینیم اکر دیشو علیجان رو میبینیم زن آماده باشه آماده باشه رفت همه دیشه نه میشه میکنیم آمادگی بافکرون 6 7 1 2 3 4 5 حالا میبینیم اکر علیجان این مرد او میگیم اما اکر علیجان آمادگی اکرما میبینیم دالشی او بده کارت زد اکر بختیارجان 1500 و 1200 اکر علیجان 700 و 500 اکر علیجان او بده 400 روی گل باشه کارت زد شده رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 رقم 5 میشه که ما خاک کنه رقم 4 گیرش رقم 5 رقم 5 10 بود بله همه کسا شما که ما چشم تا فوش 10 نبینه جنو پونی پور برو جبرگدیلا میگه جبرگدیلو پولای آدم آدمی نمیدونم با ما جبرگدیلا میگه جبرگدیلو
4 ayaktan tam verir şöyle. Hamada vurdu. Hamada peşleri oşlargı. Yak du pas. Yak du xoli şudan akımın. Akay düşüyor yak du xoli şöyle. Veri akay adis kuşuma akay düşüyor yak du xoli şöyle falan kadın şöyle geldi kuşuma akla. 4 ayaktan pamir. Akay adis oldu 5 sal kadar. Ha akay düşüyor yak da akıllı yak yaspada şöyle ne hem olur gibi. Ama akım olmaya yaspada şöyle tamam verin dalış. Akay baktır 1200 1200 yak dira pas kare akay. Akay akran 500 düşün 900. Akay alijon 200. Akay adis söz verirse formeş hakikaten misli خود بزرگ هست. Akay dilşojon ko akay akademi raketa şeşerine rastın dalşı. Akay dilşod rakam yak rakam 2. Benim hamada burd bori ve hamada peşleri formu. Au megim. Benim. Tamam akay adis çıktı uçak bal akacağım. Benim. Bu an akay parta buza davulma megim. Au megim çaşmı tabu pur. İşte. Rangi junus ki asta. Rangi orom hiskin. Ta orom hiskin. Akay dilşod davlat basarı. Sadi sisola şavi girdi sarı. Yakay tuydor davlat basarı. Sadi sisola şavi girdi sarı. Akay dilşod sonuçta o hasta telefonla knopka düştü ve zuşta. Şarjlar akşam yapmaya olmaz. Ama acil zaten şefim. Akay adis hamileyaz mersin xoli şah bozum ekmeğim. Tamam gramı yapma. Ey biraz ya. Akşamı hafta panca koydum. Ben açacağım hafta panca çevrine yol yay. Akay dilşojon şey palanjon sadır rüzgarın akay alijon omuna akay akranjon hazır sesa şeyna. Akay baktıyorjon sat etoz hazır ol şeyna. Hoş omuktada da çara kaymınız kadar da. Xok yıkını rakami haf rakam yak. 20 rakam 2 11 rakam 3 akay adanjon şumali 23 rakam 4 20 rakam 5 21 rakam 6 مشای کویما خاک کنه رقم 3 رقم شما میریم اکای آدم شما شنا سازش به اساس سلامت و صوت پیش هم خوب شما شاید پلان 3 رقم شما میریم هم دا بود دوری هم دا پیشرو میگه شما هفت پنج پاسو هم اکای هفت پاسو بزرگ میگه بریم 3 رقم شما میریم اکای دو فقط تکلیف بریم دارش بازار نور اون میگه شاید پلانو گل درآمد ازایی عجب گلی نوزنی دید کی وضعیت واقعا بودن و بعدمی چهار شهر داره هی آنها اکثر بود الگوریتمی داشت کو اکثر عدد اوچات خیلی تمام رقم خورش ها وقت اصلا رقم میشه شنا اوچات خیلی به رقم خورش ها بچه پاس کنند بیان پاس رقم تفاعلی منه اکثر دلشود او اکثر علی رقم تمکن اکثر اکرانجون شرفانجون 1300 روبلی اکثر باختیارجون 1500 روبلی منشینا برید دانشی اکا 205 میری رقمی 20 رقم 5 22 رقم 6 رقم 6 خاکی کنوفی 11 رقم 7 20 رقم 1 ترینکا رقم 2 31 رقم 3 رنگ چیست دو دفعه بود خاکی کنوف رقم 1 با 3000 دو دفعه دا 3 دفعه ترینکا بود رقم 1 31 اومده بود بریم دالشی رقم 11 رقم 2 اکا علیجون پافتور شنا بریم همه در بود بولی گیر رقم بود هم یک رقم 2 همه کساق شنا زنده و سربلند کنوبولشون شنا لایک این میگیم
Hakolak bunu ma blog yönetiyor. Ya gayret raqami dime hamma qilsa shon shepalango obod sarbalan moshina yaptım. 2 3 4 5 6 7 3 4 5 6 7 2 3 4 5 6 بگیرید گلی کردید سه تا دام برو دیدی اکد شو 400 اون اکد علی جون راکت میکنه اکد اکرام شیرپان انا ختم اون که جون ما که باشی 100 روبل دیگه اکد وقت جو 1400 روبل شیدا بریم اکد علی جون فقط تمام رقمی 2 رقمی 2 10 رقمی 3 باشه 31 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 3 او شاته رقمی 4 رفتیم همه دا بود گلی بود همه دا پیشروی خواهونیم او لگن شیرپرانگو او لگن گل برمان از زمین عجب گلی نودرین دید که وقتا اکنه گل برمان بر زمین زینده باشه شیرنا دوست آن باشه که گیر دست دوست پس اکن هفت پن خالی شد اکن علی جانجا خوشان شیرنا 1000 روان آمدی بازی کرده بود دبار مونده اوی توغری اکن او بود شویر دلشی هفت پن اکن ایدون نرسید رکتن کنید اکن عدیس رکتن کنید رکتن هفت رکتن 5 اکن عدیس رکتن کنید رکتن هفت رکتن 5 شان اکن علی جان آبا بشی شیر پرانجان این نره اکن میشه زد اکن 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 اکن علی جان رکتن کنید وضعیت دوام تیم اکن دیمرو اکن دیشو شیر پران 400 دوشی 200 ماشینا اکای علی شون اکادن ما اکرام شیپان 900 داشتی 700 ماشینا اکای بختور 1900 ماشینا اما کمیم دارسی اکای عدیس عدیداس بیگو اکای عدیداس رقمی 7 رقمی 5 اکای رکت هفت جمعه بخواه که بیاقلا بقى بيعطل بریم اکو حالی میبینیم که کجا اومده 1000 اکا 1000 با ماشینا اکا از بیوه خیلی نیست که بیوه نبودی که پیشنهاد 800 من اکا همون قطعه بریم سازوز با اکا بریم دالشی رقمی 4 شرینار 12 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 رقم 21 کوک وارش دوکن 21 ایپارید مون وارا 300 روبلی اکه اجازه که اکه بیمه هنوز چی دست ما دوباره نمیاد بریم رقم 3 وارادونو مرحمت رفتیم کو 300 روبلی شرینار مریم دالشی بالشی میشی 4 автомати درومات 4 درومات مریم 1 درومات مریم 5 4 درومات 7 5 اکای علی دست اخیر کشینا اکای انا اکرام شیپان 100 روبل نونا مریم دالشی اکای علی دست 5 7 درومات 200 روبل نونا اکای دلیشو شیپان منوسی 100 نشکا مریم اکای دلیشو منوسی 100 زاگیر اوشا شیپانگو بور بولیو پیش های 1800 بول او نگین شیرنا گلاد او تا کردن که خودمون فهم داریم برین دالشی بولشی میشه همه تاک کنید شیرنا یا دست ما داری بون کنید کاتی انا هست ها کاری ایسا یا ده هاف پام 500 میره میگه یا ده هاف پام 500 میره شیرنا او کجا جواب پیتون برین دالشی بولشی میشه همه دا بود بولی همه دا پشوی همه تا شما ده نیتا یاد ها پاو مثلا ادینو چول میرن دالشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 برین خاک کارتون هم کفونی شیرا زدگیر اوشا همه دا بود بولی همه دا پشوی رقمی 3
20 رقم 4 ترینکاش کرد رقم 5 10 رقم 6 23 رقم 7 11 رقم 1 11 رقم 2 خاکی کنگ 20 قریبشان ترینکا میشه رقم 4 ترینکا قدیر 1800 رو قش کنه جان کرد او میگم اکرما برین دالش اکل دیشود پافتور اکل دیشود رقم 1 6 1 6 اکل پافتور شن یک دو تویست یک دو پافتور اکل برین همه دا بود بوری همه دا پیشایی انا کینو شده انا کینوگی اومده میره تو اکل سال دیگه بچا بشه دست دور رقم 3 میره یک پافتور اکل دیشود اکل دیشود یک پافتین دو را بگیر اکل تنکشینا 4 رقم 5 میره پافتور همه داشت یک پاس همه 5 6 7 1 اکل رقم 1 خلای مرحمت ها اکل دیشود می نوشید راکت کدام میگه برین دالشی بورس میشه اکل وقتی 1800 میشه اکل اکرام انا 100 داشتی 1700 میشه اکل انا ادیداس 50 او میشه اکل دیشود راکت میگه میرم بوزه دوام میتیم تام 5 مخوله اکل 5 اکل سایکل ادامو درود 5 آلیش کدام 5 خوله 5 اکل سایکل 5 بتون شنا سایکل شریزودا اکل دیشود راکت میگه اکل سایکل شریزودا اکل 5 بتون بود 5 اکل دیشود جو کجاش شنا نی و 500 پارس اکل 300 رو دیگه اون 100 مینوس بودی اکل سایکل 5 که هو بوشه راکت میگه شنا اکل سایکل 5 هو بوشه کجا استراز راکت میگه من دالشی اکل سایکل رقم 5 سایکل رقم 5 اکل دیشود 300 رو دیگه اکل راکت کدام موز بردن میگه رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 22 رقم 3 شرونا 20 رقم 4 شروع پرانگو خاک کنه 22 وارا درو مرحمه انا با 300 روبلی وارا درو مرحمه 62 بارا کن رقم 7 میره 300 روبلی کوی وارا درو یس تو نبود وارا درو یس تو نبود 7 یک 7 درومات اکل درو اکل وقتی 5 اکل سایکل درو اکل وقتی 1500 میشه انا اکرم شیرپان 1700 1400 میشه اکای ادیداس راکت میکشیدن من دانش فارس دیجا اکای سایکل 5 دوارم دور 500 پاس شینا اکای سایکل 5 دوارم دور شینا میره اکو جو میکشیدن جو میتیم اکای بی می پارت اکای سایکل 5 میگه اکای سایکل میریم دالشی اوه تام 5 که میگه 100 رو شینا وارا سادیا رقم 6 شده رقم 7 درگیر اوشا 1800 رو شو در کوها مکسا شروع دار هم مکسا شو شه پانگو او بو تو شه پانگو لایک حساب میتیم من دارشی اولا کادی دازو میگه شده اکا 2000 اومده او 6 رقم 7 من دارشی اومده اکا داز اومده شینا 1800 درگیر اوشکی جون شوا شده درگیر اوشکی جون شوا گل بارم از زمین ya bastım kilosuna. Ne. Bak kilo ne olsa kilo hoz gör kızıklı mı sen? Yol kilo gör canın olmadı sen gör canın. Çarşma tabu fuş. Canın hissin. Haf yaktı se çok pan şaş haf yaktı çok pan şaş haf yaktı se çok pan şaş. Akramcı şey pan akar adidacım hazır çoğursal meşena. Veren davaşı borç meşela kami haf. 12 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 21 رقم 6 خاکی کنگ 12 10
11 رقم 5 با 20 گرفت او شاکای تایکار بگیم 5 گرفت رقم 6 میره دالشی بولشی منشی او میگن شیطانگو همه دا بود بوری و همه دا بشتری کنه به اوقات شیطانگو یلا دا او تایکار رقم 5 رقم 6 کامل تاکه لایک کامل شیطانگو دامو همه تاکار بگیم لایک کامل میریم دالشی بولشی منشی ما گلی رزا کس همون نفتنا خوش میجوش برزا اون میگه میشه نه همه دا بود بوری و همه دا بشتری کنه لایکی اون میگه میریم دالشی بولشی انا کاکا دونما که بوشه شوینا رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 انا کمر اکل سایکل شیطان 1900 نمونه اکل دلشو 200 نمونه اکل ادیداس 1200 نمونه اکل انا اکرم 1200 نمونه اکل بختی اوجون 1400 نمونه دیگر نمونه بریم اکو همه کساف شما شوینا اما اکل نمیاد نمونه رفتیم رقمی 6 توی تکل ما باز کنید 21 رقمی 7 31 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 انا که کلیه بو رقمی 7 رقم برین دالشی بولشی میش او میگن شرینا او اکل حکمتلو شرینا شما رکلین ما هم رقم میگن اکل حکمتلو شما شیطانجو صدوش می اکل سلامتو صوص دید هموناز هم رقم میگن همه دا بود بولی همه دا پیشتری خواهنید او میگن شیطانجو گل برما ازمین عجب گلی میزنین دید که وادتو آنه باز برما ازمین او میگن شرینا نه تومینون بره دارشی همه کساف شون شرینا زنده و سربلند و خانواباد باشین او میگه میره دارشید اکاو میره اکای بختیو شیطانجو 1400 داشتی 1300 اکای اکرم 1000 او اکای ادیداجو 1600 شرینا اکای دلیشو شیطانم 200 داشت اکای 100 رو دیگه شرینا اکای انا سایکا شیطانجو 1800 رو دیگه دونا میرین دارشی بولش میشی میرین دالشی رقم 1 رقم 1 31 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 خب کنه 22 رقم 1 اوشا رقم 2 میریم همه دا بول بولی همه دا پیشای شیطان گو گلت رزا کس همون نفت نه کس جوشون برزا او میگن شرینا همه کساف شما نکنید دوست آنی مهربان رو گم نکنید در جواب دوست بودن مشکلات کنید کسا رو گم نکنید یک رقمی درخت نکنید ما آباد باشه شرینا زنده و سربلند باشه هفتیم 2 3 4 5 6 7 1 بزرگ کنید ختمی 31 فتونه با دست بگیرین 31 فتونه با دست بگیرین میریم اکل در قسمی صبح تو اکل بختیاجو 1200 رو دیگر اکل شیطانجو 800 رو دیگر اکل ادیداس شیطان 2000 او دیگر شده اکل دلیشو شیطانجو او دیگر اکل سایکلو 1700 رو دیگر میریم دارچی رقمی 2 شرینا 10 رقمی 3 12 رقمی 4 اکل شروع شاکا 11 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 ای بچه ها رقم 1 خب که کنه 12 زد چی بلو خب که کنه 10 12 11 رقمی 3 با 12 گرفتش اوشی شوار کنه بگیم 3 با 12 گرفتش بریم دارش رقمی
4 oş çavaka meri darış. Hamada bu gori ve hamada peşra mege akay bas 12 kutu bir akay bakıyor. Merin darış akay bakıyor o şayı avurgi. Merin seza akay. Bir hali bir soru şarkı akay soru seza akay çormayı. Hama kısa şarkı ma. Gıl barma azani kısa şey edebi. Hol 12 metre şarkı akla. Hol 12 o kadar soru sarı kura. 12 hol dile soru akay. Merin darışı. Hamada bu gori ve hamada peşra formülü. Merin darışı. چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج هر اکمل دارسی اکل سایکل 1600 رو نوشیدن اکل دیشو شیپان اناما اکل دیشو رقم دو پاسور اکل عددات رقم 7800 نو اکل انا اکل 600 رو نو اکل بختیار شیپان 1700 رو دیگر نو بله اکل دیشو پاسور اکل دیشو رقم 2 ها که گامزن دوتا اکل دیشوجو رقم کدام وشنه هر دو فنا که وشنه رقم 4 11 انا کمی رقم 5 10 دوتا که رقم 6 11 رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 boşa koyma 20 این باشه چیکار 20 11 10 11 12 یا 20 یا نمیدونم سه تا رقم چون اکل دیشو اکل تمکشه نه اکل دیشو اکل تمکشه میرن دالشی کو هم اکل شما سه با 20 بودا رقم 4 میرن دالشی بولشی میشی او بگه شل پلنگو هم اکل شما شما زنده و اکل یک کجا همینجا اکل یک تو چه نه هنجا سه تا رقم 4 میرن هم دا بود بولو هم دا کشاری فهمی این نه پروبلم دل برام از زمین عجب بودی نداری بابا اکل گفتم خودش ها بوده که شنا خودش ها اگه اصلا زنگ کنیم دوره انا ها اکل میگم کی بزرگ دلالی زچم تا شنا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 انا کمی دالشی تمام اکل اکل دیشو کجوشی اکل بختیار شپان انا 1700 داشت 100 رو دیگر دونه اکل شیپان جون 400 رو دیگر دونه اکل ادیداس شیپان 1600 رو دیگر دونه اکل دیشو که جوش داره اکل سایکل شیپان 1500 دیگر دونه اکل دیشو هابی دکتر پاتاکو دیگه توپ رو نمی‌فروشم انا ها من قهرمان‌تر خاطر پاس بگم اکل یک بار رقم میدارم میگیری شینار اکل یک بار رقم میدارم میگیری اکل جون مریم مگیم اکل دیشو پاس میکنیم پاس کنیم تمام اکل یک بار رقم اکل یک بار رقم یا اختار میرن دالشی رقم میده اخدت میرن دالشی بولشی میشی کو اکل یک بار رقم تا که شیرنا میرن دالشی ها بریم اکجون ما اونه کنوپیا وارد میشه چی حاولتون چه رقمی چور اکای ما کجا ما بردانش میگیم شیران بریم دالشی رقمی چور 21 دست من هنوز زمان پیش دوباره نیست رقم 5 دست هر توبه کننده برای سر رو 5 تا زمان دست 400 چون رقم 6 12 رقم 7 10 رقم 1 11 همین خیمه شده خیلی رقم 2 20 رقم 3 با میزنم بریا 11 نگفتم رقم 14 رقم 5 رقم 16 چه رقم بود دادید برین دالش او میگن شل پلنگو برین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمین بود برآمد بر زمین 14 رقم 5 رفتیم دالشی بولش میشی تو اکرانجون اکای متوجه 5 برین دالش هم اکسات شل پلنگو این او میگه شدن گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمین بود برآمد بردمی میرم رقم 14 رقم 5 میرم دالشی او میگه میرم
5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 برین دالشی. آن اکا کول مکموش اکا باختور 2200 دوشه کجوم 2100 رو دیگر اونا. برین دالش اکا اکرانیون 400 دوشه 800 دیگر اکا انا ادیداس شیبان 1400 رو دیگر اونا. اکا یک متجون 300 رو دیگر اونا اکا سالی انا سایکلون 1400 رو دیگر اونا. برین دالش. Ama kasa şan şey falan gora kayn pan. Çok güzel. Tamam. Akay kovdan çanslı parçayla. Çanslı parça ka. Akay jo hamara kamu kholi budam de şeyle. Akay kovdan çanslı parçaya kayn punch. Punch. Pansal budam. İki uşak pansal benim. Bak uçaz kübini. Akay. Bana aynı iki parça gerçekten doktor o parçayı götürüp pırpası gerçekten işaş. 11 رقم 7 22 رقم 1 22 رقم 2 31 رقم 3 20 رقم 4 تokunu رقم 2 basıya göre akay ana dibatla o şarkı şimdi bence au mega akay kovdan polikli de var şeyler kovdan sarda be aynı iki parça gerçekten o şarkının akay Ali bana bütün aynı iki parça yok kay parça geçenler. Çek şarkı o parça akay onun kovdan dı arasında seviyorum. Ama da vuruyor. Ama da peşleri. Onu au mega şey falan o gül reza. Kas ama nosuna koşmuş. Böyle o şarkı akay dikkatli o bol boşa şerine. Düz 10 boşa giga das düz akay ana sayka ador sesadır diğer ona. Akay hikmatlı dana 800 رو دیگه اون akay adidas 1200 دیگه اون akay ali akay akranjon 600 دیگه اون akay ana baxtojun 2000 اون akay می داشت aynı mı a çek şapar takacağım akay çek şu davasa daim nuru WhatsApp çek şapar takar akay ise 21 rakam 4 31 rakam 5 20 rakam 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 30 رقم 4 با 31 گیرش o şarkı tamam. Çek şarkı da WhatsApp'tan tamam buraya kadar hoşuma gidiyor şarkı. Ağul ne şey falan go ama da bu doğru var ama da peşleri sonunu. Gıl barma azamin acaba gül nozarın dik tuvalı to azmin bol barma azamin. O bol boşun şeyine ama kasap şarkı ne Gılar da o parça değil takım konu saatini. Gıl barma azamin acaba gül nozarın dik tuvalı to tur bay boz barma azamin şeyine ama ne suatı aktarken o durum alıyor. Benim hayatım bir punch. Punch, şaf, yak, dız, çor. Punch, şaf, yak, çor. Punch, şaf, yak, dız, çor. Ana kimin dalışı? Akay sayka şehirine hazır dursa donu. Akay motocu hafsa donu şehirine. Akay akdidas hazır donu şehirine. Akay akram hazır donu şehirine. Hazır donu donu akay ana. Baktiyora. Akay punch. Akay sayfa xon şuna yapar bir bisrak. Akay xoloz meşvar. Akay şaş. Bisyak. Akay haf. Da. Akay yak. 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 21 پارید 21 ایمون پارید وارا بدون شی پالانگو 200 روبل رقم 5 شده رقم 6 رفتیم وارا 200 روبل وارا کسامو وارا 200 روبل شده مار همه میکنه نه رقم 3 تام میداره رقم 7 میداره رقم 4 میداره رقم 2 میداره akay ana hikmatlo şey panajo 500 ruble onu akay adidas 800 ruble onu akay ana akram 800 ruble onu akay baxtiyor şey falan tamam 1700 ruble دیگه rakam ve zelagida o şah 1200 ruble rakami şaş rafti ama kaçak şuna şuna gülüt tereza kas kartoy mu varad 200 ruble karta megire 1200 ruble hesap böyle او میگه بری دارشی گورشی میشه همه کسک شون شد پانگو همه کسک شونی اوبود سرپلانگو خونه اوبود بشین تو بیداری این خونه به بورک شمگه بری زنده باشه شده لایک باشکا و بلاغت با مشتی بلوبوی که زدان دیگه شده این نه کن بیرون
اون میگیم بریم دارش شیر پالانگو اون میگیم شش هفت یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج انا کمی داشت رقمی شش رقمی شش شروینر ده رقمی هفت شیر پالانگو 11 رقم یک شروینر 20 رقم دو شیر پالانگو 22 رقم سه شروینر 11 رقم 4 شیر پالانگو 20 رقم 5 شروینر 20 رقم دو گریپ شد رقم سه 1200 رو اکای چیه اکای حکمت لو اوش چاکا 1200 رو اکای اوش چاکا ولی دالشی بولشی منشی او میگیم گل برام از همین رقم 2 با 22 بعد زنده باشه کلا همه دا بود بود همه دا پیشروی خواهیم او میگیم شیر پالانگو او میگیم گل برام از همین عجب گلی نورانی دید که بعد تو همه گل برام از همین زنده و سربلند اونو آباد بشه کلا او میگیم دا رقم سه بریم دالشی بولشی میشه کلا این نام میشه نه زنده باشه شیر پالانگو هفته سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک پنج شش هفت یک سه چهار پنج انا کمل داشتی اکای سایکه شیپان 1200 داشته 1100 رو بگردم اکای مدرو 500 داشته 400 رو بگردم 1600 رو بگردم اکای عدداجو 600 رو بگردم اکای انا اکرانجو 600 رو بگردم اکای انا اکباختوجو 1600 رو بگردم بریم رقم 3 21 رقم 4 شروینر 11 رقم 5 شیر پالانگو 20 رقم 6 اکاجونی ما آنها 21 رقم 7 22 رقم 1 11 رقم 2 خاکی خنک رقم 7 اکاجون با 22 گیریش اوش شامگه اکرا گل برامد از زمین عجب گلکی نوزنی جیت که بعد هتر بای بول درآمد با زمین گوشت زمینجای سایداری لبگاری جا بگه دیلا بگه دو لبگاری جا بگه دیلا بگه دیلا بگه دیلا بگه جا بگه دیلا بگه دو رقم 7 اصلا وی داشت رقم 1 تمام در نور دوری بود تمام در پیشروی خوبی مکدونی ما فوتبال بشه شریعه زنده باشه شیطانگو آن اکا کدوم ما کوش رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکمل داشت اکل بختیارجو 1500 شیرینه اکل ان اکراجو شیپولانجو 600 و 400 شیرینه اکل ادیداس 1000 شیرینه اکل اگماتوجو 1500 شیرینه اکل سایکه 1500 شیرینه بله رقم 1 قطیش کنم چرا قطیش کنم رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 بوشکای ما 21 21 21 21 21 دستالی سویبو رقم خیلی اکو بدونیم 1000 بیش میمری رقم 3 اکای باختیار میدونیم اکای باختیار 1300 شونا اکای انا اکای مدونم مدکا 4 6 4 6 اکا اکرام 4 6 میگیر اکا کو اکا جواب تنشونا ما بوشم بریم 6 4 6 4 داد 100 روبلا 6 4 اکا اکرام درو آدم شو اکا اون اکا میره 1000 روبل میشه بگیر رقم 1 نشون رقم 2 رفتین درش خب بود بشین رقم 2 میره دیگه اوش دیگه اوش کرد دیگه اوش میره همه قصه شما احتمال زنده و سربلند اونو باشین سویبش خیلی جوری بکنیم اکا علی سویبش گیری کنیم اولی به اکا علی سویبش رو رقم کنیم بریم دلشی بولشی میشی همه در بول بودیم ایمان میگیم خب مالی اکا علی خولیش ها باید دوارد بارد سویبش جو نکنیم ما چهارش نشه نه همه کنو کنیم بعد کتن شروع نه همه در بول دوری بود سه رقم دو اگه کجی انجام سه رقم دو دیگر بریم دلشی اون میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 سه رقم دوارد ما 4 رقم خودش برای کبلا کایدا بریم 1000 دیگه رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 رقم 5 خاکی خنک رقم 6
10 رقمی 7 20 رقمی 1 چند توز بود؟ 1 توز 3 توز بود. کو یکم توز 6 هست دیجا 21 رقم 1 و 21 گیرید او شاکر رقم دو بریم هزار اکای عدیدت او شما میگیم دلشی بالشی میشی کو اکرام رقم 4 و 6 فاکتور شینا اکرام رقم 4 و 6 فاکتور رقم 1 میدیم رقم 2 هماندا بو گوری و هماندا پیشنهاد شما میگیم او میگه رقم 1 رقم 2 اکرام 4 و 6 فاکتور یک اکرام جو شینا مالی خیلی باکل ما بولات تمام میگم هیچ نکته بیام جواب یا اگر رقم دو بریم هماندا بو گوری و هماندا پیشنهاد شینا زنده و سربالان باشین 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 بره دالشین اکای سلیم 100 اکای گاتجو 1400 اکای عدیدال شیفانجو 1800 اکای بختیار شیفان 1200 روبل گرم اکای دالشین بریم دالش رقم 2 رقم 2 11 رقم 3 20 رقم 4 رقم 14 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 خاطی کنه وارش شیپالانگو 305 رقم 7 5 وارجون که 300 روبلی مرحمت اکوی بارادرو شروع مرحمت اکوی بارادرو خیر رقم 3 میدرو یا رقم 3 را سویش یک حقیقت دست یک درو مکان یک 3 بریم اکای عدیدال اکای مطمئن میدرو یا کدومی ما اکای عدیدال 1500 اکای بختیار 1200 دوشا کمی مطمئن سال نرین دالشی اکای مطمئن دو را گریته اکای مطمئن دو را گریته 1400 1100 نرین دالشی رقمی 4 و 6 کلی بود بیاید اکای اکرانجو خوشان شیدار زنده و شیدار 1000 آمد کمال بوزی کلی شید پنجو آباد و شیدار گفتی گردستای جدو اکای علی 6 4 دواره خوله اگم سنان میگی شیدار اکای علی 6 4 دواره خوله اگم سنان میگی برین دالشی 5 شده رقم 6 می دواره 300 روبل اکای علی همجایی علی جون رقم 4 و 6 خوله میدونی رقم میری اکو بس بعد بواره بوزی پرافنا خوله رقم 4 و 6 چرا بگی 4 دونو تا اکای سراز رقم کشینا 4 دونو 6 خوله مون برین دالشی در بوزی پرافنا 4 و 6 خولی بودای ای او بود شوینا همه بود دوری و همه پشاوی 6 خولی آیا ای هفت می 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 1 2 3 هزار 500 اوشا دیگه میگی کی میره دالشی کا علی جون راکتا کشه 50 بریم دالشا کا میریم همه بود دوری و همه پشاوی فهمونی گل بارمات از زمین عجب برین نازنین دید که بعد خود باید باز دارم از زمین بگی 4 6 یا رقم بگی یا اصلا اکا علی بگی یا رقم خود دیگه اکای موزیک نموری میواز اکا پلش بگم اکا علیه مریم اکا علی کی جاوشی دیمید اکای شروع کنم افیر تپش کن یا رقم میتونی رقم اکا لگم پول فاکتور هر چقدر رقم موزیک کنی او کارتای 6 مرد اکای علیزا جون 6 کشتیم اکای علی که جوشتی اوفی رقم میتن شده همین دیپارتوی تو هم کمر رقم میگیره در اکاسات ها بوزی یا سواد من میکنه اکای علی او ما سیسا اکای علی در بوزی پلاستان چورا داخل میتون در اکای شروع 6 بگیری بوزی که در بوزی پلاستوی رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 خاکی کنه رقمی 2 یک رقمی 2 آسانی کارتون داشتید اکای شروع رقمی 2 میشه بگیشه تمام اکای شروع 6 اکتا شینا راکت کن 6 اکتا راکت کنه اکای علی شیل پلان بوشی اما 4 اکتا میره دارش همه دا بود بوری و همه دا پیشنهایی او میگه اکا او شاه 1800 روز همه دا بود بوری همه دا پیشنهایی شده زنده و شکل
Hala kasak şaşır. Bana o like başı da balakatı. Mamıştı bayı susu da vereceğim. Avu میگه شتلنگو گویا او تا کدی که فون تا کدی ولی 1500 اوشویز 1500 اکا اوشونگه من داشت کنید دل سه 4 5 6 7 یک دل سه 4 5 6 یک دل سه 4 5 6 7 یک دل اکا من داشت اکا سالی سایکادو 800 گرم اکا گاتو 1000 او بمونه اکا ادیدا سیفان 2800 1500 شکر اما کمی 50 فروش اکای اکاجو شیطان پاس کلاش شورشا اکای باختور 900 800 دیگه دونا برن دارشی اکای علی شیطان اکای 4 متر 200 رو دیگه دونا کو اکای شروع پاکت کشیده اکای 6 اکتا اکای شروع 200 پاکت 100 رو دیگه شونا برن دارشی بولش اکای حد اکای 11 اکای 3 10 رقم 4 شرینا 10 رقم 5 کلمه کوشین 21 رقم 6 30 رقم 7 20 رقم 1 23 رقم 6 اوشا رقم 7 بریم همه دا بود بولیم همه دا فشلوی او میگن شرینا گل برمان از زمین عجب گلی نوزمین دید که تو وزمین گل درمان بر زمین تمام رقم 6 ده که سالش کارتازا بریم 6 ده رقم 7 بریم همه دا بود بولیم همه دا پیشایی شرینا گل دا او تا کده که فون ساکده بریم دورشی بول شکلما 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 حالا کمی دارش اکای شروع 600 دونه 100 دوش کارت دادوزی اکای علی 200 دوش اکای ما 100 رو دیگه دونه اکای سایکش انا 700 رو دیگه دونه اکای گاتلو انختا 900 رو دیگه دونه اکای علی داجو 2600 دونه اکای باختیوجو 800 دوش تیش چند 800 دوش 700 رو دیگه دونه بریم دارش رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 6 او شارگاه رقم 7 6 بود داید بریم دارش همه دا بود بوری همه دا پیشنهاد اکوی ما همه تصاق شد پرانگو دوز آن باشه فیگر دست دوز در روز بارخول یا دیگر بردوز او میگن شروع همه تصاق شون رفت من توتاون دوستان رو کنید دوستانی مهربون رو کنید در جهان به دوست بودن مشکلات شده تفاهم رو کنید بریم دارشی بولشی بیشی این رقم 5 بالا داشت کو یا بولباره گیر یا تو خوش شدی بریم دارشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 بریم دارشی اکای شروع 1100 دونه اکای علی او میمونه اکای سایکا 600 دونه اکای گاتلو 800 شدن اکای ادیداس 2400 دونه شدن اما اکای باختیوجو 700 600 دونه شدن میره دارشید اکای می 7 21 رقم 1 20 رقم 2 شریدار 21 رقم 3 اکادونه ما 10 رقم 4 شپالانگو 10 رقم 5 شریدار 11 رقم 6 بو 22 اوش شواکان 3 بول پادبیات اوش شاوی اکای شروع گانده امروز دستمه گای سهر بومان ایدستان رو خیلی از بروان عبید بوزاد بروان یا بومان بوزاد سر اوش شواکان رو بگیم میره شام ماده بود بوری او میگه شیرپالانگو همه حساب شوی شدن زینده و سرگلند اون اوبولش شدن بریم دارشی بولشی بیشی اکا کنه 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 tamam orada çek kanı lütfen takacağım ha ana çek yapabilirim ha aka adişamesti parzagi pul domadagi ne sen adişamesti ani kakal 8 pan 8 olmuyor aka aka kovzan خود adişamesti pul parzagi aka ali 300 dolar aka yana 1600 aka şuruq aka ali 200 dolar aka sayka 500 dolar انا اکای گاتو 800 700 دونه اکای ادیداس شیفان 1400 200 دونه دشامبسته زام زاکادون ما اکای انا محسوب 500 اکو یام تو کنم دبل دبل فیلم خوشو با اینو خواهش می‌کنم استفاده کنم
Акай қоғзан шедан омадаги нест ба муд шамбестӣ аслан муза агар шамбестӣ пул парсанши дугуфи пулар ата рақами 7 возврат мекунам 10 рақами 1 20 рақами 2 10 рақами 3 12 рақами 4 22 рақами 5 11 рақами 6 21 рақами 4 ошо рақами 5 меём ҳамада бургорӣ ва ҳамада пешравӣ ака алиҷон ошо шавака 4 гирим рақами 5 мерем далиши болиши меши ака биги душанбеси ака қоғзан биги ана мақсад занда пулта возврат агар ту 10 минут 15 пет агар ҳозир фарса боши дагон ду мисал даст шунда кеда чор рақами 5 рафтем ҳамада бургорӣ ва ҳамада пешравӣ хоҳонем дила да ол паркадем ки фонкона стар кардем гул баромад аз замин аҷаб гули нозанин дид бара то аз ле боз надад 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 ана ки мерем далш акай ана чору 1500 мона акай али 700 мона акай сайка 400 мона акай айна қимато 600 машина акай дидас 2000 од мона акай бехбахтиёрҷон 400 рубли дигар ҳа мерем ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ рафтем акай тан варф да 6 се бор падра рақами 6 зад рақами 6 10 рақами 7 21 рақами 1 21 рақами 2 22 рақами 3 20 рақами 4 22 варадурон марҳама 300 рақами 2 рақами 4 варака мерем дарша рақами 3 2 4 варака вара медонем 300 рубли ку акоима да барои 1800 кунем мерем хай се автоматик давака дурмадига 1700 дурмадига ку 65 65 варадурон марҳама акай бахтиёрҷон шерпаран 100 рубли дигар мона акай адидас шерпаран 1400 рубли дигар мона ку 6 дрома акай шорух 1200 рубли дигар мона акай сайка 5 дрома акай сайка 5 дрома 100 рубли дигар мона хай ҳама дрома шерпаран оша 1800 рубли мерем ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем ау мегем гулит реза кас ҳаймон лот куна хош ҷошон буреза зинда сарбаланд боша ҳамада бурд борӣ ҳамада пешравӣ хоҳонем дилада ол паркадем тафоқуфан сар кардем дил баромад аз замин аҷаб гули нозанин дид барато аз бинай боз даромад ба замин ободоша шаена ҳар ки моро ёд кард аз умр ва иқтидор бод то тавонем дӯстонро гуна кунем дӯстони меҳрубонро гуна кунем дар ҷаҳон беҷӯ будан мушкил аст мушкил осон кардем касоро гуна кунед нархони шерпанаро ҳар ки моро ёд кард аз умр ва иқтидор бод 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 ана ки мекафем картра шерпаланго бисти ки картрафон хата гаштем вара чанд кар ду онаҳо ямта шерина ду чор варака туғрӣ ду чор варака рақами се кардем 100% агар оша 1800 рақами се 20 рақами 4 11 рақами 5 12 рақами 6 31 рақами 7 20 рақами 1 20 рақами 2 21 рақами 6 гирифт оша рақами 7 1800 ау мегем ака оша мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки баъд футр бай боз даромад бар замин 6 за рақами 7 рафтем ҳама каса хушон акоима зинда сарбаланд бошед оша акоима 1800 рубл ту аз ин чай мерим дарши 6 рақами 7 рафтем ҳама каса хушон ако гулада ол паркадем ки фонкона стар кардем ау мегем ободоши шерпанаро ободу сарбаланду хонободошин ту дави хона муборак шад мерем далиши болиши 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ана ки мерем дарш акай шоуру акай мешад акай шедан ана 3000 мешад 2900 мемона акай али шерпан од мемона акай сайка шерпан од мемона акай матоҷон 21 рақами 1 20 рақами 2 10 рақами 3
11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 33 او شاکر میگه رقم 6 در رقم 7 میتونم کارت سرخو 1 2 3 4 5 6 7 8 بریم دالشی Arkadaşlar John Kagano şuna tu kanalsa ve kavamuna da ki mali tutmuşuna başlaka. Başlak todu adora khayr bu metam açoda yaxay me girim şuna bidirma. Başlak kana boşa girme pas şey birin şuna. Şak raqam ha xarabtim. Ha vaqtsa şuna kadar uğraştım. Haf yak dese çok pan şaf yak çok pan şaf yak dese çok pan şaf akme dalsi. Akay şoru da ador sadece se ador çorsa diyor. Akay Ali şeypa رقم 4 پافتورا که اکای سلیم رقم 5 اکای سکه 5 پافتورا که دو اکای که تو جون شه 5 400 دیگه انا اکای ادیداس شه 5000 دیگه دونا اکای بختیار چالیکی اکا پاسلا تا اکای ساکادون 4 پاس کرده باشه 5 پاس کرده اکای علی 4 پاس اکای علی شما در کو اکای بختیار کو چالیکی نیاز اکای که تو جون حالی ولی شکلی باید بنویسن آدمو بین ای مردم اکای ازاجون 7 خولر شینا 7 اکای مثلا 4 بزرگ اکای ازاجون 7 خولر اکای ازاج 7 تابوت میشه اکای بختیار ای باشه 4 شو kadar 4 اوش نگاه کلی نه رقمی چند تا اینجا 6 تا او اکای علی 4 او داره اکای شاروخ رقم 6 3400 من توزنایش حسابون ایسری صفر حساب 3400 اکای ادیداس شیپان رقم 7 رقم 5 اکای مک 7 رقم تویز یک رقمی ای اوخی تویز بلا 600 بخشی رقم بریم اکای ادیداس چند بگی تمام یک 50 اکای ادیداس یک 50 اختای اکای ادیداس یک 50 اختای باشه 1000 دوری کرد ما توزنایش کردم بون نگیم که برای جدی کردیم اکای علی رقمی 4 600 اکای بریم دالشی 700 داشتی بریم دالشی اکای بختیار همینجا اکای بختیار ده دوجا 3000 دلار اکاسا چند سوشا بگیریم شینا چون نجا اکای بطلو اکای بطلو رقمی 2 انا 400 اکای جنوم اکای بختیار چند سوشا بگیریم شینا اکای ایزاد 7 بگیر اکای ایزاد نه چندی بگی آش چند سوشا بگیریم دابوزی پارت مکر بختیار چند سوشا کسا مون مکر جون چند میشه بگیم عجب بگیم اکا تمام اکای ایزاد 7 اکای شینا اکای تمکن شیر پرانجو 7 اکای ایزاد رو واردن بریم که اکای بخت 1000 تمام اکای بختیار در کسب 2000 دور شیرنا بریم دالشی تمام اکای شروع بونایز پول میروان انا اکای بختیار شیر پرانگ رقمی 3 در اختای که ما نه 100 رو دیگر اونا اکای ایزاجون پارتو شینا بریم دالشی بونایز اکای پول تا پارتو اکای الهونجو شای شینا اکای الهونجو از میسه شیر پرانجو خلو به شاکه جای ما رقمی 7 11 رقم 1 20 اکای الهونجو سوزش با کجا رقم 2 31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 خاکی خنه رقم 3 دوزا رقم 3 همه در بور بوری با همه در فشاره شدن او میگه شیر پرنگو زینده و سربلند و خانوبو شد همه کسا چون اکای ایزاجون می پارتا می درشید او میگه گل گلی تریزا کس همون نوسته خوش میجوشون بریزا نه تون شده نه زینده و سربلند خانواده‌شون شما دوستانی مهربان و گونه‌تون در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گذاشتین 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 او شاکر میگه بله اکای ایزاجون که جوش اکای ایزاد آن اکای شروع 3000 تا 5300 رو دیگه دونا
اکه ادیداس شیرپنجاه 800 روبل دیگر اکه علی شیرپنجاه 500 روبل دیگر اکه ایگاتجان شیرپن 100 روبل دیگر اکه ایزاجان پارتون اکه بختیارجان 800 روبل دیگر برین دارشی بولش میشی اکه ایزا 1500 دیگه خود 800 روبل دیگر برین دارشی رقمی سه 20 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 اکویما 21 رقمی 2 شرینار خوکی خنده انا که بول رقمی کشید بول رقمی 5 و 22 گیرش 5 کی بود 5 رقمی نما که پارتیما که داست رقمی 5 گیر و رقمی 6 بریم همه کسا شما نه کو گل تریزا کس همون نسلا خوش میجور چون برزا این نه کنون شرینار اوشا همه کسا شما کو نه کمه بریم بریم دالشی بولشی بیشی 5 در رقمی 6 رفتیم شروع از این دو شکل ما با بود بشه شیرپنجاه لایک شما کاتیمه زمینی داره این ناتون شش هاف یک دو سه چهار پنج شش هاف یک سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش اما کمیره دار شکل ما اکای شروع با 3000 بگذار 200 روبل دیگه اونا اکای ادیداس شیرپنجاه 1200 روبل دیگه 5 جک اکای علیجو شیرپنجاه 400 اونا اکای گاتجو 800 اونا اکای عزیز شیرپنجاه 700 اونا اکای بختیار شیرپنجاه 700 اونا برین دارشی بینا اکای 3000 تا قبول داره Anne arkadaşım. Siyahlı bırak. Arkadaşlar bu tarafa rakami 6 20 rakami 7 şöyle 20 rakami 1 12 rakami 2 30 rakami 3 20 rakami 4 rakami 4 21 rakami 5 boşa koyma 30 bana durumu marhamat 300 دیگه 300 برا من اکه شروع کرد گذاشت برا میدونی 300 روبل شده رفت او شاد دیگه میدونی همه کسا تو اکوی برا درو برای چیکار میشه برا درو اکه ایزا هفت اختشه هفت اکو رقم خودم میگه شده اکه ایزا هفت های اکه شش های اکه داز یکی اکه سه خشای 4 کی میدونی 4 کی بود اکه علی میدونی اکه ایزا هفت اختشه 400 روبل دیگه دارم اکه ادیداس یک اختشه 50 100 روبل دیگه دارم اکه بختیار سر میدونی شب 400 روبل دیگه اکه شروع شیرپان 100 میپارته مینوس 100 شکر می داشتی اکه علی دوباره میدونم اومده 100 روبل دیگه شونا اکه الهونجون در اکه جون صفقه شیران همه پرش اما که دنی شده اکه سرافتی اکه الهونجون همه درو اکه رفتن تا همه سویبو خشون درو شیرپان جو درگیر اوشا 1800 پارتای تا اکه می داشت پارتای اکه زر اکه سر درگیر اوشا درگیر یوموشا یا تریگای بولوشا او میگن جو برام از عجب گلی نوزنی دید که تو آدم روز دارم بازی 1800 رو اوشا این نه کامبیون هر کی ما رو یاد از اون بارکدور بود و بود بوشه شیرپنجاه انا کرافتن دارش 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 5 برکت правильно а рақами се рафтем правильно каси за оша 1800 рақами се 22 рақами 4 тринка рақами 5 20 рақами 6 12 рақами 7 21 рақами 1 10 рақами 2 боша коима 21 رقمی 14 رقم 5 اکر اوشانگه اکر علی 1800 روبل اکر شروع رقم 6 هفته باشه سلام رقم شیرپنجاه برین دالشی بولش میشه همه دا بول گوری و همه دا پسری فونی 14 رقم 5 میلی همه دا بول گوری اون میگه شیرپنجاه زنده و سربالا و شی اکر دادن 6 بولی بشه اون خودش هم اکر اونجا به رقم تیز همه جایش رقمون به دالشی اگر خوری بشه تو اگر شروع چی میگه 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اگر کلاف باشه اگر وقتی شیرپان 300 روبل دیگه ما اگر ایزاد شیرپان 300 روبل دیگه ما کرد نرم دالش اگر یک وقتی شیرپان 700 روبل دیگه ما کرد اگر علی 100 1800 اونا اگر ادیداس 700 روبل دیگه اونا اگر شروع فافتور کرد اگر شروع 600 400 روبل 100 میلیون برای دالش رقم 5
رقم 5 400 رقم 20 100 minus بودی رقم 6 21 رقم 7 شروع 12 رقم 1 شروع پلنگو 22 رقم 2 شروع 10 رقم 3 رقم 3 کجای ما 10 رقم 4 شروع پلنگو 11 رقم 11 رقم 2 همه دا بود بود همه دا پیشایی فهمونی به او میگن شروع گلت رضا کس همون نوست کنم خوش جوش بزن رقم 1 اوشا رقم 2 همه دا بود همه دا پیشایی فهمونی دلیت گرد او میگن شروع پلنگو یک اوشا میگن اکایی Adidas. Au میگیم گل بارما از زمین تو لیچن سه چهار پنج شش هفت یک لیچ باشد کل لیچ میکنیم بازار نو این ها لیچ باشد لیچ کل ما میکنیم اکر با جوجون شپنان 200 گرم اکر ایزا شپنان 200 گرم اکر ایندونزی شپنان 600 گرم اکر علی 1700 روپیه گرم اکر ادیداس 1700 اکر شلو 300 روپیه گرم اکر برین دالشی 21 رقم 2 رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 خاکی کنه رقم 7 اوشا رقم 1 اکا ایزت میگیم رقم 1 10 رقم 7 10 میزارش رقم 1 همه دا بول بوری با همه دا پیشتایی شریرم زیده باشه شریرم همه کسا شما نکل گل با همه از زمین عجب گل نوزنین دیت که باید خود باید بول گرمت با زمین ای او مگه شریرم این نار تو میگم با بود دوشین تو انا ها یک تو اینجا شکشن که گل بده انا ها میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اما که اکای بختیار شپنان تمام که کوشش 100 روپیه دیگر اکای ایزد 700 روپیه دیگر اکای گنتوجو 500 روپیه دیگر اکای علی 1600 روپیه دیگر اکای آدیداس 100 روپیه دیگر اکای شروع 200 روپیه دیگر میریم 30 رقمی 1 رقمی 2 22 رقمی 3 ترینکا رقمی 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 باشد که ما خاکی کنه رقم 3 رقم شما شرینا همه دا بود بوری و همه دا پیشتایی شرینا 3 دفت و کشیده رقم 4 بریم اما کسا شما یکو لایک هم باشه تا بلغت هموش میزنه شرینا زنده باشه اکوی ما اون میگه شرینا دوست آن باشه بیا دست دوست عروض باشه بیا دیگری بردوز این هر کنه شرینا زنده و سربالان باشه انا که رقمی 3 زد بریم و رقمی 4 شرینا همون میگه شرینا پلنگو همه کسا شده 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکمل داشت اکل بختیارجو 106 600 کارتا زد اکل زاجو 700 600 اکل متوجه 400 میگشن اکل آدم علیجو 1500 اکل ادیداس 700 اکل شوروب شپان 100 روپیه دیگر بره داشت رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 30 رقم 6 20 رقم 7 22 رقم 1 خاکی کنه رقم 2 11 رقم 3 20 رقم 5 گیریم اوشا رقم 6 برین دارشیم او میگم رقم 5 اوشا میگیم به اوبولشن کنه گل از او تا کنه که مطمئن سا کنه گل بر من از زمین عجب بین نظرین دید که تو از من باز نمان نظرین هم از زد میریم رقم 6 همه کسا شما ده اکوی ما همه کسا چونه اوبولشن شرپانگو این نار کنه شرنا دنیا میگه میریم دارشیم نمی دید نمی جان نمی یار نمی جان دنیا ها رقم 6 میره دارشیم بولشیم میشی او میگه شرنا گلت رضا کس همون نوست کنم خوش میجاشون برزا او یک تو زنی پاتا گوله یک تو نزنه پاتی سروستا داری گل میزنی و گوله رقم میگی اکر بیرو شرپران نموتا اکر وقتوت 500 روپیه اکر ازاجو 500 روپیه دیگر اکر ازاجو 300 روپیه دیگر شما اکر علیجان 1400 دیگر اکر علیداس 1100 روپیه دیگر اکر شروع اوی دیگر بره دارش رقم 6 رقم 6 23 رقم 7 20 رقم 1 10 رقم 2 باشه 11 انا رقم 3 باشه شرپنانگو 20 رقم 4 کدونه ما 20 رقم 5 شرینا خاکی کنه رقم 6 و 23 گیرش من دارش رقم 7
یک بزن که ایزور تا کشیدم میگه هم ایزان میگه آیا من نمیدروخنم نموس اکا حالیستی شاش کمی همه دا بور دوری و همه دا فشنهایی کنه ای او میگه شده گل تلزا کس همه روز کرد خوش میجوشون بریده بورده و سربلند خونه آبادشه شرپنگو همه دا بور دوری او میگه شده هفت یک دو سه چهار پنج شش هفت یک یک گل بودم اما ها اکبیو فراموشش کرده فراموشش احمق رو فراموش کرده من اکنون دارشید اکل وقتی و شیپران 400 بیدار بود اکل از این شیپران 400 اکل زیاد 400 اکل گفتم 200 اکل علی جان 1300 اکل علی دست 100 شده اکل شروع 500 و کارت بازی رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 باشی شاکر رقمی آفرین او میگه رقمی 6 10 خودکشی داده از رقمی 7 رقمی داشته همه در بور دوری بود همه در پیشتاوی خواهونیم او میگه شیران گل بارلا از زمین عجب گلی نوزنی زید وایپا از این بود درمز مزنی ای زینده و سربلند خونوابال و شش پیپرانگو همه در بور دوری بود همه در پیشتاوی خواهونیم او میگه شیران این حرفم بیدونم دوست آن باشه که گیره دست دوست یک عروض باطل گیره بیر بردوست هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت من اکنون دارش اکنون بختی و شیپران 400 داشتی 300 رو دیگر اکن اکنون ایزار شیپران جو 300 رو دیگر اکنون اگراتو 100 رو دیگر اکنون علی 1200 رو دیگر 700 دیگر اکنون BMW اکنون شروع 1100 رو دیگر این یک نزدم هفت 22 یک سری من بیو بام 21 اکنون 2 11 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 رقمی 7 من داشت رقمی فقط نام دوران نموز دوران من داشت او میگه اصلا یک کنیلی چیلون یا ایزور شکرشم یا نصیحت شکنم اکا یا از نصیحت شکنم رقمی 7 من داشت رقمی همه دا بور گوری و همه دا پیشنوی خمولی او میگه شیطانانگو آباد باشه شده آباد باشه تا اکر از دنیا یک کلی ایجاد شده بکشون یا نصیحت برادرانش میکنیم 6 عدوشی بریم با دعوتی من اکر اکنون رفتیم یک گلی 2 3 4 5 6 7 من اکر بختیاجو شیپرانجو 200 رو دیگر اکر ایزاجو 200 رو دیگر ای تویز اکر ایزاجو تویز 8 از 300 داشت کارتا از 800 رو دیگر اکای ماتوجو او دیگر اکای انا علی جان 1100 رو دیگر اکای علی دار شیپان 700 داشتی انا 500 رو دیگر اکای شروع 1000 او دیگر من داشتی 11 رقمی رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 23 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 4 و 23 گیرش او شا رقمی 5 اکای ماتوجو پافتوی شنا 14 رقم 5 همون دا بود دوره و همون دا پیشتایی بیمارم تلفن دارم دو اکنون جوابه دو پافتو باشه بردنش میگه شنگا دو پافتو باشه بردنش میگیریم شتایا زدهش میکنم میریم چرا آشانه رقم 5 همون دا بود دوره بود همون دا پیشتایی کنیم او میگه شیون اگلا دا او پای کرده نوت کنم ساکن 14 رقم 5 میریم همه کسا خشان کنیم اگه او بود دوشه شیپن رو گلو تلیزا کسا نو نوت کنم خوش میجوشم رزا جانومه دارشیم نارو رزا جانومه 14 رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 این اکنه سا اکر بختی و شیپران 100 رو میدون اکر ایزاد شیپرانجو 700 اکر یک متوجه شیپرانجو
Lazarani iki tane sıkıntı yok. سال أنا أكاي وتو سال باس شيئا دستاد الجامعة أكاي علي جون هذول شاك سال الجامعة أكاي دا شيء بانجو أنا سال ديال أكاي شروع شيء بان صدر بالجاد هذا كذا أكاي بانجو كشولين أكاي ديال هو إيه أكاي شورزات كشولين هذا من داشي أكاي بانج بستياق أكاي شاشرنا يوزدا أكاي هاف شرنا دوزدا رقم یک سی رقم دو 21 رقم سه 11 رقم 4 پاکی خونه رقم یک زد میدیم رقم دو همه دا بود بولی بود همه دا پیشتری فهمونیم او میگه شیرپناهگو گل برآمد از زمین عجب گل نازنین دید که بعد تو از زمین گل برآمد از زمین رقم یک او شما میگه میدیم درک رقم شیرنا آبادش شیرپناهگو همه کسا شوی شیرنا زنده و سربلند خونه آبادش شیرنا یک دست بر خود کشیده کمی دومین شیرنا یک خودش رو بر خود کشیده و میخواد که خاصی خود رو بگیرد اکای بختیار او اکای ازای 600 اکای گفتوش 500 اکای علی 1500 اکای ادیداس انا 700 شیرنا اکای شروع 800 شیرنا به داشت رقمی دو اکای پول دومانگه سوای دوشنبه‌سی زن 22 رقمی 3 21 اکای جون دوشنبه‌سی زن پول توازن میکنن 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقم یک باشه کویما خاکی کنه برای 300 روبلی رقم میدونیم ما دو نشون رقم 3 رفتیم کو اکای برای درو اکای بختیار سه پولی پاس اکای بختیار سه پولی پاس یا دمارا میریم اکای نومه دروی شیره نه برای درو مرحمت 6 درو یک 5 درو نگه کو چور درو بدونم سه درو میل دالشی اکای بختیار مگه 1000 گالش میگن نه انا کمیل رقمی 4 اکالی 4 درو رقمی 6 درو اکای میمونه شیره 500 درو دیگهش اکای ادیداس میمونه 100 درو دیگهش اکای بختیار در کسا 2000 داشتی ماده بدی برای پاسا 1700 درو دیگه میگه اکای میل دالشی رقمی 4 اکای علی اختمونه 1200 درو دیگه اکای رقمی یگو خاصیت کنی بود دو نشون رقمی 3 میل دالشی همه کسا شوان شیرنا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بای باز درآمد در زمین 1800 اوش شیرنا گرفت ای او میگه شیرناگو دور آن باش میگیره دست دو یک حالا به افر گیره دیگه بابی ای نه خودم آباد بشه شیرناگو همه در بور دوری و همه در پیشتری فهمون او میگه شیرناگو زنده و سربلند خون آباد بشه شیرنا هر کی ما رو یاد کرد از اون مجاهدار بود تا تاونه دوستان رو نکنه دوستانی احتمال رو نکنه در جهان به دوست بودن مشکلات کنه دوست تا گم مکنه انا همه درشی دو رقم سه رفته 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 انا کمی داشت رقمی 32 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 20 رقمی 1 22 رقمی 2 باشه کویما خاکی کنه رقمی 3 اوشا اکای بختیار چخاله میکنه که پولی پاس میکنه رقمی 3 شینا 3 رقمی شما میکنه همه دا بور دوری و همه دا پیشنهایی خمونی او بگه شینا گل برآمد از زمین عجب گل نازنین 3 رقمی شما میکنه درشید işte ki o ya. رقم 3000 پاس اکای جو اگر سیونیم هزار آب شده 1700 1800 3500 میشه اکای بختیار چخاله کنه پول روی کنه صدا اینجا بری تو اکای بختیار جواب شده که من روی کنم در واتساپ تو سوم نگذار کنم بری تا پای مخوله میره دارش اکای شروع 500 و 400 اونا اکای ادیداس مینو 300 میشه میپرتو اکای علی جون هزار 200 داشتی هزار سال دیگر ما اکای مثلا جون قوم میشیم اکای 1500 اونا اکای بختیار جون من شرکت واسه سولود نگذار که تمام بس که باشه تمام
بس که باشم بریم دارش کنید. اکای بختیو 3500 اکا. اکای سوپیدین در یک پول داشته 2400 داشته. اکای رادیو داشته 1500. بریم. همه دا برد بولیم و همه پیشروی. رقمی 4 3 خورم. این رقم 5 خورم مرحمت. رقم 5 10. رقم 6 20. اکای بختیو شده رقم 7 22. رقم 1 10. رقم 2 21. رقم 3 22. 22 برای مرحمه شیرپلنگو 300 روبلی. رقم 5 برای خوره مرحمه برای 300. من اکنون رقم 7 نشون رقم 1 رفتیم. تو یک جوش دست در اومد. میریم دلشی. یک جوش بدر اومد. دو در اومد. اکا عدیداز شیرپلنگ 400 رکتا. اکا گفتنجون شیرپلنگ 300 رکتا. بریم 6 4 5 6 4 5 اکای شروع همه درود. اکای شروع اکا علی جواب بتن شده. چهار دور اومد. اکای علی 4 دور اومد میونشان 1100 800 بیگار. اکای شروع همه در اکای شروع. اولی میبینیم اکای 1005 اکای 10600 میونشینا. میره اکای شروع همه در 65 رقمو 65. بریم دارشی. پنج جام گرفتیم. رقم 6 خولیمون تمام. میره مکتوب رقم 5 خولیمون کو. اکای مثلا 300 گپ پارت تا بریم. همه دا بود بوری و همه پیش. رقم 6 مون. اکای عدد اگر نگه دستم میتونم میگم این سوال میشه یه درو. بریم همه دا بود بوری و همه دا پیشروی فهمونی تاو میگن شیرپلنگو. همه کسا خوشا کن لایک باشه تا بلاغت با مشت بالو گوچی. 5 جای اکا دوادش کش اکای عدیداس. اگر سوال بشه 5 6 نگیره. سوال بشه 6 نیست نگیری. رفتیم 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 اکای علی شیرپلنگ تا 500 میلیون. اکای عدیداس تا 1300 میلیون. اکای 400 میلیون بودی بود. نیست. دیگه توی 100 میلیون بودی که دو کارت دوباره دوباره بده. 1800 شار رقم 1 20. اکای واسه همینجا واسه جون رقم 2 20. رقم 3 11. رقم 4 21. رقم 5 12. رقم 6 31. رقم 7 دا رقم 6 اوش رقم میمونه دارش رقم 7. انا اکا ایزاجون شیرپلنگون پافتو اکا ایزات اکای چه دیگه حکمتلو اکا ایزاجون اکا ایزاجون پافتو شده. اکا ایزا 500 دوره یوفی اکا حکمتلو توی بخشه کا اکا ایزاجون پافتو شده میره دارشی. 6 رقم 7 رفتی. همه دا بود 3 پاس. دو پاس اکای دو داشت. جامعه اکای مخاطب شما شده حاضر اما آماده بازی کرده بود. شیرپلنگ نامور در کجا رقم 2 5 خوله. با بولش اکای کجا شده. تمام اکای ایزاد سه رقم 2 پاس اکای شده. دو رابطه شده. تمام اکای ایزاد 2 پاس کرد رابطه تا 7 2 5 خوله. کجا شد نمار اما بگید بولش کرد. من دارش اکای شروع شیرپلنگ 300 رو دیگه دادم. اکای عدیداس شیرپلنگ 1300 جمعی 1800 2100 بشه 1900 رو دیگه دادم. اکای علی جون شیرپلنگ اکای علی 5 را بود 5 بگی 5 4 افتاد 300 رو دیگه دادم. اکای متجون شیرپلنگ خوشون در کام ساختم. اکای ایزا رقم 2 درامگی شیرنا 300 رو دیگه اکای شروع 400 دوشی 300 رو دیگه اکای بریم همه دا برد بوری نه کی باشه که از الان 400 رو دیگه دادم. بریم دالشی رقم 7 21. رقم 1 22. رقم 2 20. رقم 3 اکا عدیداس جون 1300 داشتی جمع 1800 کم 3100 بشه دو رقم می‌کنم 2900 اکا. رقم 3 20. رقم 4 20. رقم 5 11.
رقم 6 11 رقم 1 اوشا رقم 2 2900 بریم همادا بود بوری و همادا پیشتری شیفرانگو دل از آو تا کنیم رقم کهون از تا کنیم این رقم 1 اوشا نکنید رقم 1 زوی رقم 1 زوی چرینا اکو رقم 2 خولیای جبانگی و جامشوی نشمه کشین میگه تو بریم رقم 11 رقم دراتیم همادا بود بوری همادا پیشتری شیفرانگو با بود روشن کنیم ما رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای شروع کنم تا 100 روبل اکای هدف کنم تا 3400 روبل چینا اکای علی شیرپرانجون اکای علی او میشه 5 4 اکا انا ما دفتر رقم نه توی 100 روبل اکای جون 100 روبل ماشینا بخشش اکای زاجون 300 اون اکای بختور پس قبول رفتن اکای محمدی اکای رقم 2 خولی اکای با رقمی باشیم مرحبا رقم 3 12 رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 20 21 برام دوریم دو رقم رو بلا ایو 3300 اکای بخشش 3400 بریم باز حالا قایبسون متبنایسش تمام اکاد پارتو های خود میرسیم شینا روز پول فارق کردیم راکت کدام میگه که محمد مر یا کسی دروما رفتیم یا کسی دروما یا کسی اکا ادیداس یا کسی دروما اکا 3300 و 2700 بریم دالشی او پارتو های خود درام میرسیم پارتو کردیم بریم رقم 7 6 4 7 6 4 اکا ایزاد نمیدونم اکا ایزاد 7 چی بود؟ اولی بسن توی ما تمام اکا ایزاد جون 7 چی بود اکا ای روز میگم برای 7 زن رقم یک میریم چی دوباره شد 7 چی بود ای بریم 7 چی سه تا کلپیچ برای چه بود سینا خون بود شما مرا سی خون بود واقعا نمره واتساپ من چیکار می‌کنم نوروز بیربان 929 386 دو پارت فقط نمره دارشی 1000 رقم یک بریم همون بود دوری و همون پیشتر اکو آن اکی میره گانگی و جامشوی دار میره کشین 700 میره دار سر رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 آن اکی میره دارشی اکای شوروک ستور بریدیم اکای ادیداس 2700 اکا نه یا 3300 اکا جوری ما 3100 روبل اکا جوری ما اکای علی شیرپرانجو مینوس 100 شکل رقم اکای زاجون 800 ماشینا بریم دالشی رقم 1 22 انا رقم 2 30 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 2 گیرش رقم 3 میریم اکای محمد دو همینجا اکای محمد دو رقم 11 میریم رقم 3 همادا بود بوری و همادا پیشتری سخونیم او میگه شیطانو دل ترزا کس اکای علی پافتور رقم 6 4 5 4 اکای علی پافتور رقم 5 4 2 رقم 3 میریم شما یا همه حساب ای او میگه شیطان زنده باشین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ریالی شمالی اکای علی پافتور اکای علی 4 5 پافتور اکا بریم دارش اکای شهرو اکای شهرو او میشه اکای 10 اکای علی پافتور اکا جون ای اکا میگونه 929 3 6 اکای محمد اکای نومی اکای محمد و فرامون 929 3 6 اکا این هم تنگه بریم تو بخون ادرسیم میریم اکای علی پافتور اکا 5 4 اکای علی جون 5 4 پافتور اکا اکای ایزا شیپر تا 700 اونا میریم دارشی تمام اکا bu partu şeyler میریم 4 5 خولشی چی اکا علی نباشه 4 5 خوله راکت اکا علی جون اوکی اکا جون بدون شیطانو یا سپاش خود میتونن در کار ساخت
Aka Ali ho boşa raketa mekin şeyler. Saat minut aka raketa mekin bozda devam edelim. Yani gül baramat az zamin, acab gülün nozanîn, dît ki vazatû tirbayê, boz baramat bar zamîn. Dikkat, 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 dikkat ba xurd û qalon. Dikkat, dikkat, dikkat. Derim şeîr û înar. Gül baramat az zamin, acab gülün nozanîn. Akadon raketa mekin şeîrden bozda bayım akay ana hastay. Çi asar yani? Rakami خلاص میدم معلوم بشه همه اکلی پارتیا رقم میدم پلیس پارتیا هولی میشم اکای علی کجوشی اکای علی بخواه اکا سه رقم پول ندارم 300 دقیقه سه رقم پول نیست اکا علی جان پول بچه ها بیا من باشون چه خرید بودم اونجا اکا پولش اومد میرین دارشی اکا علی اوش نیم رقمی سه رقمی سه 20 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 boşa koyma 21 رقمی اینمی 4 oşa رقمی 5 برین دارشی اکای رو کجا شروع رقم هیچ سلام چی سلام منم نزدیک علیک سلام آقا رقمی 4 را بریم رقمی 5 اما دا بود بولی بود اما دا پیشنهایی فهمونیم ای اون میگه شیرپلنگو گل بارما از زمین عجب گلی نازنین دیست کرده تو وقتی بود دارم بر زمین ای زنده و سربلند اون آبولش شیران همه دا بود بولی اکوی ما ای نشو مینو میره شیرپلنگو هر کمارو یا از اون بود بر خدار بود تا تاونین دوستا رو گونک میلتیم اکای 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 برین دالشی اکای شروع شیرپلنگ اکای شروع پافتو رقم 6 اکای ادیداس شیرپلنگ 10700 گرم اکای علی شیرپلنگ جون 400 گرم اکای ایزا شیرپلنگ 600 اون اکای بختیار نسل برین اکای شروع پافتو باشین اکای میکشیدن برین دالشی اکای کمی اوی رقم اکای شروع 400 پافت 300 گرم اکای بریم رقمی 2 را کی میگه باشم مرحمت اکای ما رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 21 میرین اکای رقمی 2 رقمی 3 پراویدم بودم 2 میرین او میگیم اکای رقمی 2 فولی میرین زنده باشه شیرپلنگو همون دا بود بولی با همون دا پیشنهایی فهمونیم کارتر لیش کارتر لیش لیش چون داره 2 پاس 3 پاس دارگید همون 3 پاس داره باشم میرین دارشی اکا اجاز که تو دیا خانم اشتر وقتی برای کارتوش نمیزنه کدوم کارتر پاس میکنی باید کارتوش داده ساکا مانده گوری دیا کارتون نمیشیم حیرون وقتی بکن برین دارشی اکا داره اوش ادو نمیرم سه را میگیریم دکا اکای فراوان سه را بگیریم دکا جون اکای فراوان سه را بگیریم شیرنار تمام 2 نمیرم اکا جون 2 نمیرم کارتون میشه شیرپلنگو اکای شروع دانا 200 نمونه اکای ادیداس 2500 نمونه اکای علی 200 نمونه اکای ایزاد 500 نمونه اکای فراوان رقم 3400 نمونه اکای بریم دالشی 3 دو دادگی رفتگی دیر کده اکای 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 ترینکا رقمی 1 12 رقمی 3 کویما 22 رقمی 7 رقمی اکای فراوان تو قصه اکاشینا اکا 3 خود گذارم اون 4 خود گذارم با پولی تومن اکا اما کمین دارشی همه دا برد بوری و همه دا پیشنهایی شینا و بودو این اکا ایزا هون تو پاس دید کارتا دمیزا همه دا ایره 7 رقم 1 میری اون مگه گل بارو از زمین عجب گلی نازنین دید که واسه تو اصلا باز دارم بر زمین ای او بودو چه شینا
من شما رو یاد کرد از آن در خدا رو توانین دوستا رو گم نکنید. من دلشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 یک دلشی اکا ایزا شیپانجون 1000 نمونه 500 اکا فراون 1300 نشه اکا علی شیپان آب نمونه اکا ادیداس 10500 2300 نمونه اکا شروع 100 روبل نمونه بله دلشی رقم عدین 22 رقم 2 رقم 2 21 رقم 3 شروع 20 رقم 4 شیپانگو 20 رقم 5 شروع 12 رقم 6 شیپانگو 10 رقم 7 اکادون ما که باشین Çok yakını. Rakam yazar, rakam edemeyim. Au, mögün şey parango gılık teleza. Kas haymun nosuna koşmuyor, olsun buraya. Zinde o sarfalan o sonobol şey. Havada vurdu. Havada peşerak diyor. Gılık teleza. Kas haymun nosuna koşmuyor, olsun buraya. O bol şey parango. Duz olmuş bir gira, das duz tak arı takıl gira. Geri var duz. 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 Yakar akmen dağış. Aka izah şey. Aka Ali pahtol şeyler. Aka izah 1002 şerpancun sadr bil gadma. Aka faravon 1200 bil gadma. Aka Ali şerparan pahtoli aka idaz 2500 doşti 2700 muna. Aka şoruk omad muna. Aka Ali 4 5 o takadın ma 4 5. 4 номер 5 4 номер 5. Verin dalış. Nokta kami 4 5 o meto aka Ali kiloşlaka. Aka acı kula cevap taşıyor falan. چهار پنج خلا از نچی رقمی 2 مفکرم 20 که خود بریم رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 Çok خیلی رقمی 14 رقمی 5 پول اکا علیه نگفتش 4 و 5 خلو میکنیم شروع بریم 4 و 5 خلو میکنیم بریم دارش اکا رقمی 4 و 5 خلو بریم که اکا درون که شیپرانگو رقمی 4 رقمی 5 همه دا بود دوری با همه دا پیشتری کنیم دلو برای ما از زمین ما دا بگیرش 4 هم بگی اکای فراوان 5 بگیر بود همه 4 اکای شروع قایسته بود اکای فراوان 5 بگیر شینا بریم همه دا بود دوری با همه دا پیشتری اکای فراوان جون در رقم بگی اکای جانی ما دا 4 روز گیرفتن شینا سرقه بازی نکنی بازی اینترنت شینا تمام اکای فراوان 4 اکای شروع 5 ما همینجا Aka Ali hamica hoşuma çok olmadı çok akap. Rakata kakay soşimri. Aka aljo kur rakatakın. Rakatakın pırta da boş bese ki sobiş damica bırakka. Aka Ali xinamış akabadi karta biza da ovoz taburu şeyde aka jo. Na boş aka pır na boş kartun na mikşo bağımı neşna koyma. Hol aka parvo hazır sey xoliyay verin. Aka Ali تمام اکا یوفی اکا علی رکتا که کو تمام اکا علی جون رکتا که من دارشی سوام 4 5 صبح دامن جب دامری انا اکا جون ما که باشه اکا شروع رکتا که شیرنا چانس پاس اکا اکا علی اوخام یوفی تپش که بازی که پول تمام شد پاتو تمام رکتا که اکا علی موندایی که دبلوش سو میکنه اکا علی رکتا که موندایی چه سوم اکا جون همین دوست که او باز حوزه پاتو او باش کاشن کارتا دیوزا در اگون چی دیگه کارتا وازرا نمیپاتا بریم دارشی Aka Ali'de 2700 Aka Ali Şerparan minus 200 go karta azab bemal bu 200 به خود بروا Aka فراوان سه خول اخته 1100 Aka İzal Şerparan جو 800 روبل دیگر Aka شروع چانس پاس شینا Aka شروع 400 روبل پارتیشن Aka شروع تو خام اوزان 6 دقیقه تو قاضی‌ها 6 دقیقه است 6 4 5 صبح نمیاد 300 همین خود برام چه رقم 5 22 رقم 6 10 رقم 7 شروع 11 رقم 1 شروع 12 رقم 2 شروع 10 رقم 3 شروع 20 رقم 4 شروع 21 رقم 5 اوش رقم 6 بریم دارشی بولشی میشی او میگن شرپلانگو اکای رقم 5 داد بریم دارشی همه دا بود بوری پسر 300 رقم که دولت 200 داشتی تا بولو تمام که 500 بو رقم 5 زد بریم دارشی
Hamada برد ولی و همدا پیشرفت کنه زنده باشه خشم کجنو هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا تمام دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دوستان رو گم نکنه این هر قوم بدون شری نه آباد بشه آباد اکای شروع شیپان رو تو 200 روز دیگر اکای عدیداس شیپان 2300 روز دیگر اکای علی شیپان 500 بود دوش کارتا زد 900 روبل دیگر اکای فراوان رقم 1000 دیگر اکای زاجون 700 روبل دیگر بریم دالشی رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 32 رقم 5 او شایعه رقم 6 اکای علی میگه او برای گاید رقم 5 برای گاید رقم 5 رقم 6 میره هم کسا شما کنیم دوست اون باشه که گیر دست دوست یک عدد مارکت همین هیچ دست ما دارم نمیده و آخر داد یا برای 600 دلار نگذارم اپلیکین برای 600 دلار آپشن نگذارم او 400 پاور اکای شروع دو خود را وقت دوست دارم دیگه شینا رقم 6 اختار این دارسی تمام گرم تکرار بریم همدا بود بوری و همدا اکای شروع 400 بود دو خود داره رقم 6 200 دلار سیم خود میره 100 دلار دیگه دونه اکا عدیداس شیپان 2300 داشت 2100 روبل دیگر اکا علی 1300 روبل دیگر اکای فاروق شیپان اکای فراوون شیپان 1000 داشت اکا 100 روبل دیگر اکای ایزا شیپان 600 روبل دیگر اکا بریم دالشی اکای شروع دو خود سیم خودش اکا چه اکا ایفیت خفوق شینا رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 رقم 2 11 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 اکا بو رقم 7 خوش رقم 1 می فیت پیش که حالا بگیر فیت فون تفوق تو بعد دیگه رقم 4 میگه چند خودش 4 دقیقه سو کارگی نیست بریم 17 رقم 1 میریم همدا بو بولی و همدا پیشروی 17 میریم رقم 1 هم حساب شما کنیم گل بارما از زمین عجب گلی نوزانی دید که بعد تو از میده بازارات بر زمین این نار شروع دو بار رقم یا بار رقم 15 یا بار رقم 15 با 15 باقیما اینا 17 گل بارما از زمین عجب گلی نوزانی دید که بعد تو تربای بازارات بر زمین ای زنده باشه شیر پرنگو 1 2 3 4 5 6 1 2 3 4 6 1 2 3 4 5 6 انا کمی داشت اکای شروع او میشه اکای دیداز 2100 داشت 1900 دیگر اکای انا علی 1100 دیگر اکای فراوان شیپان 900 داشت اکای 800 دیگر اکای زاجون شیپان 1100 روبل دیگر اکای بریم داشت اکای شروع او اوج در رقم 1 12 کارتا دادن که چیزی شد رقم 2 20 رقم 3 دا اگر زنم پلوس میکنیم نه زنم راکت میکنیم 20 رقم 4 رقم 5 10 رقم 6 22 رقم 7 خوشا یا رقم 6 گیر باید رقم 7 بریم او میگه شیپانو گل بارما آدمی ای عجب گلی نوزانی دید که بعد پا از بین های گل دارمد بر زمین رقم 6 10 من خودکشی را رقم 7 شیرنا گلی تریزر کس همون نصفه خوش جوش گل زد همه دا بود بولی همه دا پیشنوی خون او میگه شیرنا زنده و سربلند خانواده شیر پناهگو 6 زد میره رقم 7 جلوی من رفتیم دارم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 رقم دارشید اکای شروع شیرپان 500 روبل دیگر اونا اکای عدیداس شیرپان 1700 اونا اکای علی شیرپان 900 اونا اکای فراوان شیرپان 700 اونا اکای ایزا شیرپان 1000 اونا بریم دارشید رقم 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 باشه که ما 30 با 6 گلوت در رقم 7 بریم دارشی او میگه شدیم او میگه گل تریزا کس همون نوز کنم مردم باید علی پاس ها اکا علی پاس بنده 100 پاس که برا 4 5 پاس اکا علی رقم 16 رقم 7 اکا علی 4 5 پاس اکا بریم همه کسا شما کنیم
ҳафт нӯҳсад рака дар васаб зер партумун ана ка одамои берун ягон кас рақамгир ҳаста одамои берун мерем ку одамои берун боша одама зиёд кунад кам зери бозӣ акои берун ягон кас рақамгир боша марҳамат мекунем набоша 4-5 ҳолят мерем далчи болиши менши акаи шорух 1000 бимуна акаи адидас шепан 1500 бимуна акаи али биназ 900 ҳем партум акаи фаровон 600 бимуна акаи иззат шепан ахтамуна 900 рубли дигар ака тамом акаи фаровон 4 дахил менависем акаи фаровон 4 дахил 4 500 бимуна 5 акаи шорух 6 5 акаи шорух 900 рубли гамна акаи фаровон 4 акта акаи шорух 6 5 акта рақами 7 21 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 23 рақами 6 боши чавака рақами 7 рафтем ау بریم همه بود بریم همه پیشایی خونیم گل برما از زمین عجب گلی نوزنی دید که بعد تو وقت باز برما بر زمین 6 ساعت ارتقای 7 عیش میکنیم گلی ترزا کس همون اصلا خوش میجوشم برای زعی آباد باشیم شیطانه هر کی ما رو یاد کرد اونوش با خدا باز کافانه دوستان رو نمیتن بگیرد اون میگه شیطانه همه کسا خشمای پیدا 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دالشی اما اکمل اکای شروع شیپان اختیمون ما 1300 رو گرد 900 رو درخم دوازی اکای ادیداس 1300 رو دیگر اکای علی شیپان 900 رو بنز پارتون اکادیم اکای فراغون 500 رو 600 گرم اکای زد 900 رو 800 رو دیگر ما بریم دالش شیپان همه در بود بوری همه در پیشروی رقمی 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 مشکل ما 20 برای درو مرحمت اکو یک سه برای 300 میلیون تمام اکا نریسته باشید از پول نگذار نمور تمام نزد خاک جون ما یا اکا نمور عادی نبونه دادری وای نه کپی وقت میشه نه اکا جون نمور عادی نبونه شتوی ما کپی وقت شما اکا بریم برای درو رفتن شیرنا بریم حالا اکا کجونه ما برای درو رفته اکا ایزاد 6 5 بریم اکا ایزاد 7 درو اکا جون 500 رو بلگل ما رقمی 6 5 اکا شروع 700 رو بلگل ما دو اکی بود ابوزی اکا ادیداس دلم میگه اکا ادیداس نمیشه تمام اکا جون 500 میشه بریم دالشی اکا ادیداس دل درو ورده اکا ادیداس دل درو ورده 1000 دیگه شونا رقمی 4 اکا انا کجا نمیگیری اکای 4 اکای فراوون بریم دالشی اکا بریم دالشی ایما های آخی سه اکای 4 هم بگیری اکا 4 هم بگیری شینا 4 هم بگیری بنای شیطان تمام 4 هم در اومده تمام اکای فراوون اوش نشینا 1800 درگیر اوش شما میریم رقمی 2 همه در برد بوری همه در پیشایی خونیم او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تا وقت نه باز برآمد بر زمین زنده باشه شیرنا اکای فراوون اوش مکان میریم هر کی ما رو یاد کرد از همون بخدار بود یا اگر رقم دیگه زنده و سربالا و شک کنه ما دل تریزر هر صاحبون دوست نه خوش میجوشون بردا این نار کنش نه زنده و شک کنه ما همه در برد بوری و همه در پیشایی خونیم او میگه میریم گل تریزر کس همون دوست نه خوش میجوش کن برای زمین تو انا ها جبرگدیلا و انا ها 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 1800 درگیر اوشا رقمی درفتیم رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4
20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 ترینکاش که او شاکه رقم 1 بوشه 20 رقم 7 اوش چاکه رقم 1 من دیسا فاکه 2000 اکه ایجاد زدی اکه رقم 3 چو اکه فراوان پاختوری اکه فراوان پاختوری شیرنا اکه فراوان پاختورا که ما پاختور براو تا اکه فراوان جون پاختور باشه اکه میکنی شیرنا حوالی نکیستی اکه جون پاختور هنوز بر مدر اکه علی جون به پاختور شیرنا همون سلا توبره اکه میدی درسی تا اکه فراوان اکه میکنی شیرنا بریم اکه حافظه اکه زبر ندارماده سکه جون ما باز یک تیشرت میدونید پول نگذار اکه علی بریم دالشی بولش میشه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 من دالشی چی میگم اون اکل اکل خوله صبر میکنه میشه شینا اکل شروع 700 داشتی 500 دونه اکل دیده شیپا 800 روبل دیگه دونه اکل علی شیپا اکل 900 داشت اکل جون ما که باشی اوز پرود میره اکل جون ما اکل فاروق شیپا فراوون اکل 1500 داشتی 2400 دیگه میره برین دالشی بولشی میشه همه دا بود بوله اکل فراوون جون پات اکل جون ما بریم اکل جون ما ای او میگیم اکای فراوون 2000 روی خدای اکای فراوون 2000 که 1800 چون زبیل من ندارم من دالشی بولشی میشه اینشی مریم همه کساخ شما دی اما اکای علیشه 900 تگذاروندم اکای علیشه 900 روبل تگذاروندم بریم دالشی همه دا برد بوری و همه دا پیشروی رفت اکا جانو ما اکای فراوان اومدی هو اکای فراوان اومدی بوده دوام تین خوش اومده اکا 2000 پارت افتی 1800 اکای فراوان داری رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 ترینکا رقم 5 22 رقم 6 10 رقم 7 باشه که ما 11 رقم 4 با ترینکا گیریش اوش تانگیم بریم دالشی بولشی میشه همه دا برد بوری همه دا پیشایی او میگه من شیطانو 4 رقم 5 میده همه کسا شما اکادمی ما زنده و سربلند و خانوابا میشه او میگه شیطانو همه کسا شما دید اوش رقم 4 رقم 5 میده همه دا برد بوری و همه دا پیشایی فهمونیم گل دا او تا کنه که فکرون از تا کنه گل برمان از زمین عجب بینید نوزمین دید که بعد تو باید بینید باز در ما در زمین رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 بریم اکو شما شیرلا اکا ایزا شیفان 2300 اکا فراوون 2200 کارت زد اکا الف پلس 2 دامو اکا ادیداس 600 اکا شروع 300 میرین در شیرلا رقم 5 رقم 5 اکا جون ما 12 رقم 6 شیرلا 11 رقم 7 شیرلا 10 رقم 1 شیرلا 21 رقم 2 اکا جون ما که باشین 20 رقم 3 شیر پلانگو 20 رقم 4 شیرلا 11 رقم 1 و 21 گیری چه باید رقم 2 پراوینا بود پراوینا بود او مگه شیر پلانگو همه دا برد بوری ای نه فهمیدون شیرلا گل برمان از زمین عجب گلی نوزمین دید که بعد تو باید میرم بود درمت بر زمین اول سه هزار میخواستم ها اکا کانو خوبه شیرلا یا از این رقم 2 میریم همه دا برد بوری و همه دا پیشنهایی فهمونیم او مگه شیرلا گل دید رزا کس همه وقتا خوش به جوشون برید اکو لایکا با شکات با موش بالاغا تمام اکای فروش رقم دو رقم نامبر شده که اکا تمام بیده خیلی اوچا او بگیم اکای شروع شیپان میمونتا 100 روبل دیگر اکای ادیداس شیپان میمونتا 1000 روبل دیگر رقم 1 اکای انا فراوون 2000 روبل دیگر اکای ایزا شیپان 2200 روبل دیگر برین دالشی بولش میشه رقم 2 بومات تاشلان اکای بومات براد یا روز ازبک نیپانیما براد رقم 2 31 هم رسوم لا سه باید از میگم رقم 3 22 بریم رقم 4 21
رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 حالا که میرم اکنون رقم 2 زد میرم رقم 3 همه کسا شما کنم گلت رزا کس همون لوز کنم رقم فرق yok ya رقم فرق میده رقم فرق دارم دو رقم دارم 5 دارم بریم رقمی انا که باشم انا که میرم که جنوی ما رفت رقم میزه رقم 3 میرم که جنوی ما همه دا بود همه دا پیشروی خواهانیم ای اون میگه شیطانگو گل برای ما از زمین عجب گلی نازنین دید که بعد ای با اومد برای اوزه دیپانیمای تو برابشه با اومد یا بابشه ساتی به دیپانیمای انا اکا که جنوی ما شیطانگو شواکای شروع минути 100 меши ака адида шепан 1400 уна шернар акаи анафаравон 1800 уна шернар ака иза 2100 рубл гад нафима мерен давл шера хами 3 22 рақами 4 шернар 20 рақами 5 шерпаланго 22 рақами 6 шернар 20 рақами 7 шернар 20 рақами 1 ака ҷуноима 11 рақами 2 шерпаланго 21 برای دروها مرحمت 300 برای مدرن رقمی 3 و رقمی 5 رقمی 4 رفته شدن رقمی 3 و 5 برای کدن رقمی شروع خیلی 400 رقمی دا برای 500 پافته بین یعنی برای درو رفتیم رقمی ردمی 12 اخشون اکا بریم دالشی برای مدرن 300 روبلی انا کمرین اکاجونی ما کو اکاجونو شیرپالانگو برای همین اپنیزه برون رفتیم میریم اکاجونوی ما که باشین رفتیم دالشی بولشی منشی یاش خطی اما هرچ دوارا تمام 4 تا درو از اکا ایزا 7 تا درو واردم یک درو واردم میریم ریالمی نیست چالش کنیم بریم دالشی انا اکای شروع شیرپالان که باشم 6 همه دور اکای شروع میریم یک ده اکای علیدار شیرپالان که باشه 1400 داشتی میمونه در رقم صدقه 800 روبل دیگه یک ده رقم 4 اکای فراوون 1800 داشته 1500 اکای ایزاد شیرپالان 1800 رقم 6 کی میگیره شیرپالانگو چی جدا نیست یا چی ما اکا قراولی فراوون شما که نه بره دارش یا کی فراولی ریارمی مایک جون تمام اکای شروع شش دوانی شش سوال بگیری اکا رقم چند اکا رقم 3 رقم چند شونا 3 رقم 5 3 5 اکا 6 دوما سریش میگیری او گیری گوته تا خودت گیری انا کی میریم دارش بولش 1800 رو آشنا شیرپالانگو شش بشودش گیری بریم دارشی بولشی میشه همه کسا شو مدین میگیم او میگه شرنا گلا دا او تا کدیم کفون سا کدیم بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای شروع تا شیرپالانگو 100 روبل زیاد بریم میکفونیم رفتیم انا اکر رقم 4 دسی رقم 5 امک چون که رقم 5 بچم را 22 رقم 6 انا رقم 6 31 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 اکا رقم 6 زد رقم 7 بریم دالشی بولشی میشی همه دا برد دوری و همه دا پیشهی او میگه شیرپالانگو گل برامد از زمین عجب گلی نازنین دید که وزده تو از بین باز برامد بر زمین ای زنده و تربت ای همین روز شنبه بدم او میگه
بریم رقم 6 در رقم 7 بریم دارشیم همه کسا شما در کجانو از زنده و سربلند خانواده‌شون شدن گل از دوا کار کردیم که کنکفون از سر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که برگردها از این باز درآمد در زمین همه اکنون در 6 7 1 2 باز اکه اکرامجون ببینیم شیدار اکه اکرامجون شیدار ببینیم شب او نگیم چیزا چی tamam قبل سر وقت موز کار داریم انا خب کارتاش بو بنویسیم پیش اگر پیش تو به طرف تا بنویس کنی میریم دالشی اکه شروع شه پلنجون 1700 روبل دون اکه ادیداس شه پلنجون 600 روبل دون اکه انا اکه فروخ شه پلان 400 اکته 1500 شه اکه فروغون 1300 روبل دیگه دونم اکه ایزاجون 1700 روبل دیگه دونم آن اکول میبینیم برید اکه پارت بشه برام دیگه در اکه صفا آمادگی اکه بانو اکه وزیر وارد گاب میشه رقمی 7 رقمی 7 10 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11 رقم 6 میشه که ما 11 22 رقم 1 سال میره در سر رقم 10 همه دا برد دوری و همه دا پیشروی اکه مصافح شده سعی در نظر خودش مخاطب بله رقم 1 انشا اکه انا کجا نمیگه اکه اما اکی یک رقم بریم درش زنده و سربلند باشه شیرپلنگو همه دا بود دوری و همه دا پیش روی میگیم او میگه شیرپلنگو زنده و سربلند باشه اما اکی بریم درشی اکادو اخی کانال صدر بوده اما اکی رقم یک رقم دیده اکی رقم صدر اکی ادمین نمیمونه اکی ما اکی ادمین جون اکی ادمین اکی ادجاجو ادمین کانال صدر اگر همه روزی هم باشه که نمیمونه شیده بودی صدر اکی آدم دیگه باید صدر میدونه کشتنو اکی شروع 1600 روبل دیگه 1500 روبل دیگه دونه اکی ادیداجو 600 دوشه 1000 روبل دیگه دونه اکی فروغون شیرپلنجون 1100 روبل دیگه دونه اکی ایزاجون شیرپلن 1700 دوشه 1600 روبل دیگه دونه آن اکیمری داشت اکادون ما رقم 1 رقم درافت رقم 2 20 شما اکادون هم کسا رقم 3 10 رقم 4 21 رقم 5 شیردار 22 رقم 6 شیرپلنگو 11 رقم 7 شیردار 22 رقم 1 شیرپلنگو 20 22 ای پارید ای وارا بدون شیردار 300 روبلی وارا درو مرحمت 300 روبلی شیرویدار کو اکادون ما وارا بدون شیردار میره دارچی میره 5 شما رقم 6 رقم 6 دروما 6 دروما 1 2 دروما 1 2 دروما بریم او 3 و 4 دروما تمام اکادون ما بریم اکا ادیداجون شیرپلنجون 1600 اکا شروع شیرپلن 1500 1200 اکا از انا فراوون شیرپلن 1100 500 دیگر ما بریم اکوی درگیر او شب 1800 رو رقم 6 کارتا بکشیم بلا دا او تا کردیم که پاکهون سر کردیم آن اکی میریم همه کسا که شما کردیم ما دوست اون باشتگی عداتی دوست یک هروز بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند و باشیم همه که شروع که باشه زنده باشه همه دا بود بولی و همه دا پیشروی کنیم او میگه شروع 5 رقم 6 هستیم همه کسا شما شروع گلا دا او تا کردیم که پاکهون سر کردیم رقم 5 رقم 6 میریم درشی بولشی میشیم او میگه شروع رقم 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکادون ما میکفونیم اکادون رو کفونش هم میکفونیم او میگیم رفت اکوی ما رقمی
ما یکان سون فیزیستاندان دا مونیم چی با اکای مصطفی جان فهم داشته از اکای اکرم بعد اکای اکرم کس میخوام مرحمت رقم 6 رقم 6 شرینار 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 12 رقم 5 بوشا شرینار با 21 21 21 21 ای پارید وارا بدون شیپالانگو 600 روبلی میریم دالشی بولشی میشی او میگه میره دالشی کوه کجانوی من رقمی 6 شده رقمی 7 بریم وارا درو 600 روبلی اکای مصطفی درو وارای اکای ایزاد 7 درو وارای اکای عدیداس شیپالانجون درو وارای کجانوی من ختم اکو مرحمت اکای عدیداجون 200 پارتوی اکای ایزاجون حضور اوغلون شینا 3 و 4 ایمه بدرو اکا ایخل کی بودا در اکا جان ساخت 500 دور 700 گل اکا شینا برای 600 روبل ویگر 3600 اکای فروبونجون خود شیپالانجون 500 دور 700 گل پارتوی انا اکای عدیداجون میریم دالشی بولش میشی او میگه میریم اکادمی مو بکشیم کارت را زلگی خوششاشا 3600 میریم دالشی بولشی میش او میگه میریم تو اکول شیپالانگو میریم دالشی او میگه میریم همادا برد بوری رقم 6 رقم 7 میریم تمام کسا شما کدوم دل بارما از زمین عجب بین و زمین میریم همه کسا شما نشیدار گل از او پایت دین که فون از ساعت دین دل بارما از زمین عجب بین و زمین دیش که تو از من گل درما از زمین اوخه اکای مصطفی سویبوی رقمه اکای مصطفی جان یا اکای سویبوی رقمه چی؟ اوه نگیسته میگیم اکا میریم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 این از بودی پراسود اکا باید اکای اکرام خیلی شینا ویگر 160 او میگه شینا همه دا بود بوری کو اکا ما دریز بر درمو شینا کی اما اکا دریز بر میدوریم میریم اکای مصطفی جان بیا اکا جان خوری میشه رقمت پرابلم نیست باز میبین اکای فراوان جان شینا کو هم دوره او کی پول پارس میکنه انا اکای فراوان 1500 پارس 800 روبل نمایشیدار اکای عدیداس خود حوزه پارس 200 مینوس اکای ما میره خشه پالانگو زاگر او شما نزایده یا بوش شما آن اکی یک تیر دیگه از بلو شاشره نار میرین دالشی بولش میشی زنده و شیپالانگو رقمی 7 رفتیم برای چه که فراوان جون شیرنار نخونم اکی فراوان جون به همیشه رو خورا خونمون گل در بلوی تریزا کس برای 600 روبل و کارتا خیلی 3600 روبل است خوش میجوش بریزم رقمی 7 22 رقمی 1 خاکی خنک رقمی 2 3600 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 11 یکم رقمی 6 12 رقمی 17 خیالتون بالا میشه که برادران است برین داش رقمی هم اوشو چواکا جون ما اکا ایزاد پاس میکشه نخده اکا ایزاد پاس میکشه نه رقمی ها اوش اکا ایزاد پاس میکشه برین دالشی ها اوش کت میگیم برین دالشی گفت اما باشه چشمات اما بوش خطا دادر کلینکا ایسکن او اکا تا اکا ایزاد 100 دوشتوری 4600 دوری هفت میری اکا اکبرم همینجا اکا اکرم
حافظه رقم یک میری اکای زاجو خشون شیفانجو ابو بشکر دواتها میره 4600 کد اتوماتیک میذاره 3600 داری 100 دیگه 1000 دیگه داشت 4600 کد میذاره میری چشمات ابو پوش خطر داری انا کمیرین دارشی بولش میشه اکای شروع رقم 65 اکا 1000 اول دوما اکای ادیداس رقم 75 شیفان انا 1600 دیگه دوما اکای فاروق شد اکای علی اکای فاروق 600 دیگه دوما اکای زاد 4600 دوری میریم اکای اکرم همینجا اکای اکرم بله اکای یک دا اختار کردیم ما 7 خوله 7 نباشه خیلی رفتیم اکا پول پافتگی هایی حالا اکا بریم رقمی من گیرش تمام اکای فراوانجان خیلی دستت میگم حالا ما اکای اکرم بیاد تمام میگم اون بتنشن خوبه کجایی ما اکای فراوان 500 روبل دیگه الان رقمی 700 دیگه میذارم رقمی ادین 20 رقمی 2 12 رقمی 3 31 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 نیمی خاکی خنک رقمی 13 رقمی 4 می اکای زد نایساکی اکای زد نایساکی پلیمونا پارتو انا کرافتیم رقمی 13 من پلم اکای پارتو بوشم تمام نبرو اکرام نداره خیلی اختیار میخواد بعد انا اکای 3 رقمی 4 می همه دا بود بوری و همه دا پیشتری خونه گل برابر از زمین عجب گلی نودنی دید که باید تو قبله باز برابر از زمین اکتوری میره درشیم انا اکای 3 رقمی 4 رفتیم همه دا بود بوری بود همه دا پیشتری دیگه شیر کننده و گل از آب پاک کردیم کفون از ساک کردیم گل برابر از زمین عجب گلی نودنی دید که باید تو قبله باز برابر بر زمین زنده و سربلند میشیم انا اکای اکوز 3 رقمی 4 می 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 او میگه شیرپرنگو اکای شروع شیرپرنگ سنا 800 روبل دونه کا اکای ادیداجو شیرپرنگ 1400 نشیدن اکای فاروق شیرپرنگ نوتا رقم سه لکنه سه برده 900 روبل دیگه اکام ای تو 900 روبل 800 روبل دیگه این چه این که بکنه کسا پلاکا پارتوی گیفت خا دیگه گله میگه شالغام میگه مکجو شالغام دا بالای تریزا کس شالغام مو نوز کنه خوش میجوشو بریزا بره دارش رقم 4 11 رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 23 رقم 1 10 رقم 2 11 رقم 3 خاکی کنه رقم 600 رقم 7 میریم همه دا بود بوری همه دا پیشروی او بگه شیرپرنگو اونه ایزی بریم رو چونه دونستان اکای زاجو جو اکای مفید نه رقم 7 خالی بگتون بتون باز اکای مصطفی میگه من تا نبرم اکای نمیدونم اکای رقم تیم بوز میکنه درش رقم 600 رقم 7 میریم اکای موزه در رقم خالی بوز میکنه شینا بریم دارش اکای فراوان جو اکای همون 7 تا پاس میکنه شینا اکای فراوان همون 7 تا پاس میکنه ماشو دومتیم مقصد بعد رقم یعنی موضوع رو دادم بیشتر باشه موضوع اینترست میاد باشه حاجی اکا دام کامنتر برای تو بیا کجونی ما تاخمته حاجی کفاشه حاجی یا اکای فراوان اکای فراوان ترینکش دیگه چه شجزا اکای فراوان ترینکش چه شجزا کجونی ما برین دلشی انا کی جدا بدیم
Акай Шорух 1200 мемона. Акай Адидас Шерпалан 1200. Акай Киҷон ҳозир рақами 6 тринкаш карака ба секаро. Биги дига. Ака. Оли бей бас салом на силкаде парто. Се рақам до рақам та пас на вачо тем музыка шена. 800 доллар рақам та пас кадоша пас меки. Ха кият шаки бачо музыка лохи. Ду рақам васат чохи. Ҳозир силкаде парто ду 800 до 600 донака. Тамоз силкаде парто ду шена. Давай. Ако бесе ки бозигари бо каналомон гум када. Ага. Не, ҳами телефон оварам пуза хатмекарда. Яън макаҷон акай ҳаматон бахшиш. Пулам мака бурава. Эвайш бурава. Акай Акрам рақами 4 мегир акай Акрам. Акай Акрам рақами 4 мегир акай. Хорхубай дилона қоқрошон акай Акрам 4 гирифтан. Ана акай Акрам рақами 4 метон шерина. Акаҷон 2000 пафаги 1900 дона шерина. Мерен даш акай фаровон омад акай. Акай фаровон омад бозӣ охири чида ва пулай парт буки. Мен 4600 акай ма гизарону тамом мерен дар шакл. Акай фаровон омад акай фаровон. Акай фаровон омадими? Тамом яра тамоша гап мес. Акай фаровон ҳамиҷа акай фаровон ава ча будро. О 4 паса. 4 паса 3 ҳаф айхта. Рақами 7 600 дори. Рақами 7 11. Рақами 1 23. Рақами 2 10. Рақами 3 10. Рақами 4 тринка. Бёпа 11. Рақами 6 11. Рақами 4 ба 3 бале да рақами 5 мени дарши. Ҳама да бурд бори ва ҳама да пешдари шерина. Гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вадаҳо турбай боз баромад аз замин 4 рақами 5 мени шерпанаго ҳама да бурд бори академа ҳама каса шоне ра хоб сакан гула да ол кар кадем кафон кафона сар кадем гула да ол кар кадем бо кафон кафона сар кадем гула да ол кар кадем кафон кафона сар кадем дар падади гул нала 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 чема чема акома я на голос хамекшон акде вамек звук хамекшон учан да голосем вона на кема сама да ам хай курунда мерем далш ана киме акоҷони ма акай рақами 5 шерпалан 1200 дошти 1000 од мунака рақами 6 5 акай адидазон шерпалан 1000 од муна нар томбину акай изаҷон шерпалан нер сарпош рокай бура акай фаровон 400 рубли дигар муна акай акраҷон 2400 рубли дигар муна мерем ҳама касак шо шерпаланго рақами 5 рақами 5 тринкаҷон рақами 6 ябурда боре картис бхон 12 давай чи картис боша рақами 3 20 рақами 4 10 рақами 5 10 рақами 6 20 рақами 7 боша 20 рақами 5 тринка акай ана шоруҷон оши чон шерида 5 зад ве ва рақами 6 гулит треза кас ҳайвон боз кана хош миёш беза акай фаровон ау мегин ҳаме акай фаровон авгу акай мере 5 рақами 6 мере дар чакоима зинда ва шефраго дус он бо ҳесет падака надора гуфтесан какаҷон дустару падака раку
بله دارشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 اکمل دارشی اکای شاهنامه شروع خدور 600 رو کاتا دابوزی 1000 داشت اکای ادیدازیون شرپان 800 رو دیگر اونا اکای فراغون شرپان 200 رو دیگر اونا اکای اکرام شرپان 2300 رو دیگر اونا بله شما در کجای ما گلا داو تا کلمه کفون کفون سر کردیم رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 22 همون 20 کیلو تمام کردیم رقم 3 20 رقم 4 20 کدوم است که رقم 5 12 بله رقم 2 اکای ادیدازی او شاده دار رقم 3 او میگه شرپلانگو گلا داو تا کردیم کفون از کار کردیم گل برام از زمین عجب گلی نازنین لیست که بعد تو آفین باز برام بر زمین 2000 رقم 3 میلیون هم حساب شما ده او میگه کجای ما ما بدی پاس ما بدی پاس گامره اکل جوجون دولت مسرت 300 ولا شوی گیری سرت 300 ولا شوی گیری سرت 300 ولا شوی گیری سرت اکل فراغون دولت مسرت انا کمری انا کرافتین انا که 1400 اکای شروع اکای ادیدازیون شرپان 1200 اکای فراوانجون 00 او یعنی اکای اکرام شرپان 2200 بریم دالشی بولشی میشه رقم 3 رقم 3 اکای ما 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 با 22 بالا جانو بله دارشی بله اکو او 5 6 در اومد اکای الهوجون خروج اخر شرپلانجون 5 6 1 در اومد اکای الهوجون 3 و 7 افکر خولی ای گام بز اکای جوجون زنده و شکا اکای الهوجون 3 و 7 کدومش میگی شینا bu اکا گفت که بعد این پاس ای اکای جو ساگی 7 اکای الهومتیم تمام گام نیست بین دارشی اکای شروع 800 میلیون اکای ادیداس شرپلانجون در رقم 700 900 میلیون دکا اکای الهام رجب و شرپلان رقم 3 اکای رجب رقم 3 1500 و 1200 اون اکای دست بود بالادار ما اکای الهام جو 7 اکای الهام ولی به گوزه اگزارون برکت چشم میکنی می دارشی انا اکای رفتین دالشی بولشی میشی اوکی انا اکای رقم 2 نشون داده رقم چند نشون 2 نشون داده رقم 3 بریم برای چند نشون داده شرینا رقم چند چوارک برادرش داره 2 نشون داده رقم 3 2 4 گلی تریزا کار سایمون دوست ما خوش میجوشم بریزا او میگه شرینا زنده و سربلند اونو باش شرینا همه دا بود بولی همه دا پیشنهادش کنیم به دار تومینو پنج شوندو برای رقم 2 4 کارتوی ما 2 4 کار رقم 4 نشون رقم 5 میذاشی 4 نشون رقم 5 میو در اگر او شاه 1800 میشه همون گام است بریم دالشی بولشی میشی 5 6 7 1 2 3 اکای الهوجون اگر دا بازی پلاسر بازی کرده باشه اما 7 بشین اکای راجع بازی پلاسر بازی کرده باشه رقم 3 بشین بریم خرج اگر او شاه 1800 بود 3 و 4 اوکی در رقم 5 12 رقم 6 3 و 4 اوکی شگر 10 رقم 7 اکای الهام مو 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 2 تا دونه رقم 3 11 اکای ورادور یک سونی بود رقم 4 21 پلی وارم همه 600 رو رقم 1 بریم
акаҷонои ман барабараи 600 рубла хушоани шерпаланго гула акара ҷавобҷон дига 4 ака илҳомҷон дига 4 акаҷонои ман мере барабараи 600 ду дуромад ака адидаҷон дуна дуромаре ана 300 рубли дигаш муна бере далши рақами 365 марҳамат 365 ку ако будуре хати ака мерем шероидан 365 ако катмоша менависем акаҷоно ку акаҷоно як бинависе ку чига меша оли нагира акайдаҷон ку чӣ меша акай даст беку ако касати дура як магарам акай раҷаб сера намегир акай раҷабу одамои берун ай майдон акай шорух ҷавоб бутев ака акай шорух паси акай раҷабов паси акаҷон тамоми бафтоз ҳама холимон чӣ наваи 600 о акай ҳаким дар инҷамуша малада холида мемурад боз габред акай ҳакимҷон ку надура дастатон метем акай раҷабуҷон ку ҷавоб такаҷон набоша бирем дарши набоша бирем акаҷоно набоша картара пур кунем акай адидаст набоша ҳам смела 6 смела дунумад акас 6 сои буҷдо акай раҷабу шерпаланҷон 600 рубли дигар дунумад 3 дуромад 3 дуромад 2 дуромадгай 3 дуромадгай ана 65 бафкирм намедуроя акай адидаст 6 метему акай ҳакимҷон 5 хола бутумуд акай ҳаким 5 хола бутумуди акай де ҷавобиса ку акай шорух бинависи бинависи дурака акай адидаҷон 300 дига мепартои 300 дига акай ҳакимҷон 5 хола мегири шерина мерем далиши болиши мениши акай ҳакимҷон 5 холира мегири акаҷони ма ау мегем гили тереза реза кас ҳаймон ноз куна хош миҷошон реза мере даш там акай ҳакимҷон 600 аката мекунӣ шерпаланҷон мере бигириш 3600 рубл ау буре нагофи бигириш 3600 шерина гилада олтар кадем кафон аз сар кадем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вадафа вазминаш боз даромад ба замин хушои акаҷоно ҳамада буд борива ҳамада пешравӣ хоҳонем накмо бидун акай аҷаб дар бозии пласаи рақами 3 айхтай бозӣ кун о чокади шоид қурбонҷон бураҷон сози хуби як куни мо хар буга зан додем чоли гана барош телефона бачаоча қурбонҷон соз саломатиро куда бачаоча мере дарси ку ами акай ҳакимҷон парта бозиа давом медем мегӯянд ку эй дӯст биё саломат бошӣ биё қурбонҷон бачаоча бигириш 3600 залагира ошаки ҷон шава гилит гили тереза реза кас ҳаймон ноз кунад хош миҷош реза зинда боше шерина зинда боше акаҷони ма гилада отар кадем кафон аз сар кадем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо вазмин бозамад ба замин худо ба шукр бураҷон сол сен инҷа карта кашида читем дин асан қурбонҷон бардоши дига инҷа мо яду часоз када бусем бас кинора оли ма шерои нав ёд бегирим ма шерихонӣ мекунам акай ҳакимҷон куҷо шуди акай ҳакимҷон рақами 5 акай ҳакимҷон ви гидӣ акай ҳакимҷон ака парта кафонему ака ҳакима пулаш омадад ака ҳакимҷон пул вақтам боше 50 карта кафонум бача мухонохи барои карта якон тоза боз ин пиҷа барада пеш гили даволе тереза кас айваре 600 рубла карта хари 600 баса гӯш беза рақам як откроем рақам як ма чанд сум дорум 600 парта ака ҳаким овош нешена рақам як 21 рақами 2 ма 5000 ака ҳакими зоя кардам дар шерпалан рақами 2 31 рақами 3 10 рақами 4 10 рақами 5 10 рақами 6 20 рақами 7 бошакои ма 22 рақами 2 акаи ана адидас шерина рақама ба 36 задааст ана ака ҳаким ака илҳомҷон дар бозии пласа рақами 7 табото шерина боз мекард ака илҳомҷон рақами 2 зад мерем рақами 3 ош шавакана мегем ака илҳомҷон шерпана рақами 7 дар бозии пласа боз мекард дар рақам 7
دزد می‌بینیم رقم 3 تا اکجون 2 7 ایفل اکل جوجون 3 ایفل شروع بریم به جنگ شروع می‌جنگیم او میگیم یک دو پافتور تا اکجون اکل جوجون یک دو پافتور و دو اکل ادبی خود در کوردور شروع اکل ادیداس یک دو تو خود پاس نگی او نگولی باشه تو ضعیفت کردن کارت کشی همون وقت پاس نکنی دیگه پاس این دوست نداره داکا بریم دالشی انا کی بریم توزانالیست اکل شروع رقم 6 رقم 5000 دوش 800 دوش 600 نشینا بریم دالشی اکل ادیداس رقم یک رقم دو اکجون ما مینوس 300 3600 زد یکم 3300 3100 نکرد در جو پراوی در کان صدقه اکل رجب جون در رقم صدقه اکل رجب رقمی نمبر 3 600 دوش 500 کلمه پراوی شینا پراوی اکل الهام جون ما اکل الهام جون رقم یا شه 5400 اکت چه میکشیدا بریم دالشی بولشی میشی اکای اکرم جون اکرم جون رقم 4 اکرم جون 2200 2100 بریم دالشی 1 2 3 4 5 6 7 آن اکیم بریم اکجون ما قربان جان همینجا بچه‌ها چاپ بریم رقم 3 بریم اکجون ما گلا دا او تا کایمون کفونا سر کردیم رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 1 گوشه کویما 11 رقم 2 شرینا خاکی خنم 21 پارید یک برابر همه 600 روبلی رفتیم اکو 300 روبلی برادرو من همه شرینا 300 روبلی کو کاره کو برادرو است که تو بود کو بریم اکجونای ما برام 300 روبلی رفتیم شرینا 6 درومات بریم دالشی اکای شروع 6 درومات 300 روبلی دیگه شما اکای ادیداس یک درا دروار داره اکای ما 2500 روبلی دیگه رقم 3 سیمل دروه اکای ادیداس 3 دروه اکای اکرام 4 دروه اکای ادیداس سیمل 3 دروه 200 نمونگانی اکای اکرام جون 4 دروه اکجون ما اکای اکرام همینجا اکرام 4 دروه 1800 مکا کو اکرام بدون نه دروار مون اکرام خاص 3 دروه اکرام بدون شینا هیلالا böyle dalşi زنده باشن شد فلانگو اکرام جون 4 davara بدون شینا او تا اکرام دروار گیر همینجا بوشا که او میگیم کندش تا اکرام جواب جون سیمل دروار گیر شینا گل اکرام موجود 100 تا 400 رو کارتن 500 رو کارتن davara هادی شو علاشم 6 میره دالشی بولشی میشی در او شاه 1800 رو اکرام ما او گوشه شرینا او تو davara سخت کار چی برای حسد تو زنده کاکا رقم 5 رقم 6 1 2 3 4 5 اکای موجود 900 پاس گفت اکجون من کارت ابوزی درو 500 داره شرفلانجو کارت davara استوگه 1800 اکای موجود خود اکجون 500 داره اکجون من کارت davara اکجون من 1800 نگو های رفت اکو زاگیر او شو 1800 اکای پرز شما شنا رقم 6 11 رقم 7 اکای عبدالصمد شما رقم 10 برو رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 تو سه تو دمیده بکنه برو 20 اکای برادرو یک کتونی بود davara 900 odamای بیرون odamای درون مرحمت برای 900 جای جنگ جای ننگ جای برای شروع رفتیم کو رقم 1 شما رقم 2 یک جای برای از زمین عجب گلی نوزانی دید که واسه تو آدمی بودن و بازاری اکای اونجا 700 رو وارد اکا درو وارد اکای اونجا 400 پاتویا اکای ادیداس 1600 نشیدار بریم دالش رقم یک 365 هیچ کنیسه اکجونو پاپ ما هیچ کنام درو اکجونو odamای بیرون 365 بریم اکو 365 اکجونو یگام کنسیسه اکجونو کو شروع 365 دا هیچ کنیسه که بدرو
3 6 5 3 6 5 نباشه اکا امیربک الکس ها شون شنا 3 و 6 5 داش کنه باشه کارتلا میکافون 3200 از دیگرش درنگیر اوشا بدین بدون آدم خوبش نکردی بچه‌ها 3 6 5 آدمای بیرون داورا برای 100 روبل 3 3 6 5 3 3 6 5 خولیا داورا برای 900 کو اکو باشه مرحمت کشیدن مرحمت کن دور روی مکانیون ما آباد دوشش نمیدونم دلار دا آب کار کرده این که خود اونا سر کردیم یک گل دا بولوی که دا 3 و 6 5 ما خالی میمونا بریم بسیار 3 6 5 دا های ندارم کارتر میکشم شیدا از 3200 روبل اوشاکو زدگی اخبار بریم دالشی بولشی رفتیم 2 3 خولیا 4 6 7 خولیا بریم 3200 بچه‌های بالادرو که جوش نیم بچه‌های بالادرو بریم 1 2 3 4 5 6 7 8 9 بریم دالشی رقمی 3 2 اکای الهانجو همجا از میکه فروش شده نه بابا کسی نکی اکای الهانجو همجا شده بریم رقمی 2 22 رقمی 4 4 گوزی 2000 رقمی 7 برو اگه 75 10 رقم 1 11 رقم 2 شبکه از حال کارتون 3200 رقم 3 بریم انا که میریم اکوی با کی باشین انا اکاید اونجا رقم 7 پافتور شیرپرانجون رقمو کوی پافتور بگو پافتور میرفی اولی دیگه میریم دالشی بولشی میشی توی 3200 اکا اوشانگیم گل معلومات از زمین هی عجب گلی دوزنی یک وعده ها از میاد باز داره بر زمین آباد بشه کوی ما هست ها اکا رقم 7 خولیا کوف کرد رقم گیر اکا اونجا شان شنا زنده و شکلی و هزار اما آمده بازی کردی و اکا در برام نیست اکا با 400 شد به پرتاکه کنیم میریم دارشی بخدو قدمی اکا نه برسه 1600 همین رقم 200 یا برسه 1200 میریم اکا او چرخ شدن اکا امیدبک دمتیم اکا امیدبک ها فایخد اکا کارت کلاس از خالی میشه اکا اکا کارت امیدبک ها 3 4 5 6 7 یا اکایی انا اکرامجو اکما بگوینیم اکا کت ممکن هنوز 2000 بوده باشه 4000 خدا دروغ نکنه 8000 زیاد بوده درجه زیاد بوده کم بوده نیست بخوام اولت نمیگم اکا نه مقصد میگید نه اوزارم اکا برای سیره بوده نه اوخا اکا دادیداس خیال میکن دو برمزه پول بودگی همین اکا ما چکش وقت روی کنه 2000 چند بول پارتگی اگه 10 بول پارتگی شما اکا میروز ما ایساره بزرگم اکایی شروع 100 روبل دیگه اکا ادیداس 1600 داشتی جمعی 3200 4800 4600 اون اکا جواب 100 اون اکا الهام شیپارا شما اکا جون ما بر اکا امیربک اکا تک شینا اکا امیربک رقم 7 رکت میکنیم اکا شیپارا 1700 روبل دیگه اون اکا میریم دالشی اکا بخدای خالی باشه نبوده اکا الهام توغرا شینا دعوت اکا خب اکا جون ما شما اکا جون 1000 اما شینا زنده و شکا توغرا اکا الهام شینا دابشت نپرجوای گابز اکا الهام گابز شینا اکا اکرام پارتو اکا امیربک پارتو بزرگ شینا اکا امیربک به پارتو اکا کارت کلاس بزرگ خورم میشه رقم بتون میریم دالشی بود امراه بود اکا گفتی باید رقم بزرگ میکنه یا ساعت اکا کارت کلاس هم داخل بتون گام نیست رقم 3 20 اکا امیربک اوش نه رقم 4 12 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 اکا امیربک پافتاری 22 رقم 2 20 22 با بالاش 300 رفت رقم 7 برای درو مرحمت 300 روبلی 7 اون وقتی داره خالی میمونه اکا امیربک برای بده شپلانگو میره داشتی برای درو ها کوت کی سیملا میدوره بریم دو درو ما
4 کونته درما акаи акрам 1400 мемона ама акаи адидас 4300 мемонака акаи акрам 7 гирифта акаи акрам 7 гирифта 1100 мемонака 35 акаи шорух чхели ки ами хили як фел безе пас намедани чака пас боша пас чима дигами кун мана дорам ай пурзенахта акаи раҷабов паси акаҷони мас 35 одамои бери ҳичканиса 35 гирам пас تا اکا گاب نیست اکای از بریم اکای راجع به 35 گیر تای اکای راجع به 100 روبل داری 500 پارتی زراگیر او شوا 1800 روبل او بگیم تمام دامودی پراسه پاتو 100 اکتا میتین همه کسا خشون شه پلان گل دا او تا کردیم کفون از سر کردیم گل برام از زمین عجب گلی نوزمین بیت بعد تو از میاد بول درآمد بر زمین او بول گوشه شه پلان دو همه کسا شما گلی تریزا کسی مونوشنا خوش میجه هوش بریزا زنده و سربلند و خونابو باشین همه کسا شما کو همه کسا شما لایک باشه تا بالاغر با موش بالا بول چی زدن میگیریم میریم با دارشی این هر کن بینم چی این هر کن بینم چی میگه می دارشی 1800 آشنا شدن من اکا اکنون رفتیم 7 نشونه نکن او 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 اکای انا جون هم پارت اکای راجع به ما میگم اکای راجع به همجا یک شیر پلان بکفونموش برای پارت رفتیم اکای راجع به همجا کا رقمی 7 12 اکا ندیدم بودی کدوم خزینه خینا رقم 1 اوخه اکا ما بینیم رو علیش بگم اکا وقتا تو واپشه وقتا اوخی فکر دیگه کشیده 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 5 10 6 20 دو جانش آشکان شجاع کردم بره با 2000 رقم 3 بدیم اکر عدد رقم یک کشتم ازنام نگه تو قدش بزده اکر عدد اگر در رقم داره رقم 1 بده نه که یه روز برش روز رقم 2 بره او شاکر جا بگیم تو بزنم 5 6 دالش تمام اکر عجب دالش بودن بگیریم اکر 4 7 در بودی پراسه بودم اکر بودی که با 4 7 که 4 بزرگ که خط توفی بره دالش همه دا برد دوری و همه دا پیشروی خواهیم ای اون نگه میره دالشی گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وجد ها از میره بود درآمد از زمین ای آباد بشین شیرپلنگا همه کسا شمال شیرین دارم میریم 3 4 5 6 7 1 2 گفت اکای همین اقدس همین ما اید رقم گیری رقم علیشتن به درست میگن اکای اکرم بطور هفته شیدن اکای شروف منو 300 بشی اکای علیده 4300 جمعی انا 3000 تا حال به کسا بکنم 3000 کسا کنه باشه بکنم جوری من به مطلب کسا کنم که حال به اکای علیداس 4000 تا کسا بکنم 4300 4000 تا کسا 300 میمونه انا 2100 بشه که جون نبازی داری بره دارش اکای رجبوف اکر جوجون ما 800 پارت شیرپلنگا 600 رو دیگه شون اکر امیربک پاس اکر اکرانجو 74 اختای انا 100 رو دیگه اون اکا جواب نیست 4 کاساش 1900 دواس با کارت دابوزی رقم 3 اکر جوجون ما 20 رقم 4 اکر اکرایمو 20 رقم 5 20 رقم 6 رقم 5 23 رقم 6 20 رقم 7 10 رقم 1 اومد کجا ما 22 رقم 2 اینا گفته 22 با هر رقمش برکا یک دو برا اکر جوجون 200 شده برا درو مرحمت 300 رفتیم برا درو مرحمت برا 300 رو بلا خو کجا من میرن دالشی او اگه گفته کاش تو هر رقمش برکا رقم 2 رفتیم کتو لیگندا کتو گانسه کتو برا بدره 7 6 5 4 بچه بدون نفی
سیملا 47 دیگه 47 سه درما برین دالشی اکا راجو 100 پارتو اکا راجو 300 اونا اکا کو اسپش شرا سالا اساله اسپشال کاوی اسپشال او علیک سلام اکای راجو خشان شنا 5 6 گیتا 5 پلیمو اکای راجو خشان شنا سوز خبر راجو سلامتی و سوز تینج هم تینج در کارتا برین 5 دامه اکای رام تو بگو چودا مال 300 دلار چی میگم اکای رام اکای 5 دامه 300 دلار بتو اکای مجه 5 گیری اکای راجو دیر کرد شیدا برین گل برام از زمین عجب گلی نوزنین دید که بعد تو از این باز درآمد از زمین کاملیز میشه تو دمرا اکای راجو گیری تا شکل ما اکای راجو شو دیدم وقتی بازی داشت شکل اومدم تا باز اینترنت رو دیدم تا که بازی داشتم اینجا اون باز هم بدونید دو تا که دستگیر بکنه مخلوق ما خرسانیم حتی بازی کنیم ما خرسان شده حالا اکیم بریم اکاجانه بکنش اکرام تمون او اکای ادیداس شیپران 1600 کاشده کارتورا کاش اکوجه شده کارتورا کاشدگی اکاجون اکا داجون کارتورا کاشده شده چیز شده که داخل چا بریم اکاجانه با کدام بزا او شوا 1800 روبل گل دا او تا کردیم کفون سا کردیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد تو واسه باز ایدی نخوش شد باز زمین رقم 2 رقم 2 یو 20 رقم 3 شریدا یو 11 همین درا هر چی بوده بشه دو 20 برام گذراندو 400 مینوس کشید وقت دو سوز دینا شوگی 6 کن گذران 400 مینوس کشید وقت باید نمای کوی ما رقم 4 ترینکاش که او شاکا وای باقدو رقم 6 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 22 ترینکا جراش هم رو خاکی خنوش خاکارچی رقم 14 رقم 5 میریم او شاکا اورا میگیم اما که میریم بودید 40 مینوت در 40 مینوت کشید وقت دو سوز نشوگی 6 بار گذارم 40 مینوت کشید وقت دو یاد بگیر اکای را وقت دیدم بخدا خود مرخص نشدم افشه تا کامون دوش فهمید اکا مو ادمین کانال گفتم به این خیناش نشدم یاد نمیگیرم گابل پلان چای دارشی تا خشین اون دوش اکا من رفتم گاشتاری شاو ساعت 12 شاو درآمدم چون خیلی یاد گرفتم این روزه با سوال بود همین که اکای راجما اول چاله بودم وقت باز من بولیم سوچنم اکای اکراجون 1600 نمونه اکای راجون 200 به پاتن شیلا اکای ادیداس 1400 نمونه شیلا اکای شروع 400 پارستی 300 رو دیگه اکای شروع جون شیپاجو وقت کیمون 100 اکای جو فرق تو فرقو سوال یاد میگه هو یاد میگه که ما زدم هو تو زدی او اکای 5 بسیار اکای به رقم اکای انا رامس به رقم تو رقم 6 20 رقم 7 31 رقم 1 22 رقم 2 20 20 رقم 4 11 رقم 7 خدا باشکار که راندو الحمدلله سوست اینجا گاش مایدا ساحل خودم سرمتون تو ساعت درا کجون یکنیم درا با اورامش با شوگی نمیشنه تو ساعت 7 تو ساعت 5 نیم 6 میشنه کجون ما با دارش خدمت اکا باز بعد سنتی بعد اون اخیری ماه اکتبر دیگه سایو تو ساعت انا 3 4 دو دار میشنه مردم میشنه بعد دارش خدمت اکا دارش میره خیلی اول سایو خودم بیرون فکر نکنم 2 ساعت اول شد بعد دارش تو 7 متر بود گفت بزرگ خدیجه خب اکا میسول بکنه مگنی 1 2 3 4 5 6 7 1 اکا رجب خمجه اکا رجب رقم 3 دوست میاد او زانو که میکنم شو سحر میکنم شما بگه او میشنم مکا اکای انا شو 24 ساعت کارتون میگم اکای شکردی مینوسی 100 میشه که جلو اکای شو انا شروع اکای 10200 اکای رجب شه 50 600 5 300 دیگه مکا اکای اکرام 1600 داشت 2000 دیگه دونا 25 روز دبدگی اون خیلی کریتا گذر خدو باشه با هم جمع شد همین 3 4 5 زار هم حساب کشیم برای اون جمع کنید رقم 1 20 رقم 2 ترینکا رقم 3 21 رقم 4 12 رقم 5 21 رقم 6 10 رقم 7
21 رقم 2 زای رقم 3 بریم 25 خراب افیل سار بگه نبودم افیل سار بده قدام نمیو اونش اوور تو تمام تو کانال بالا زاد خربا مایده همیشه یگون کاز بچه‌ها جان شدن 5 6 پول پاس اکای شوزا از 100 روبل پاپی اکای راوند 5 6 پول از نمیگیره اکای راوند 5 6 پول شاش اگیرتم 5 مو خولمو اکای راوند 5 رفتم اکای شروع 100 پاک جای میگیره شو اکای ما بریم دالچی اکای راوند 5 جوی تو تاکجو اکای کشینا اکای راجو 6 سه اکای ما بریم دالچی 2 3 4 5 اکای راجو 5 اکای بریم دالچی همه دا بور دوری ها گابنز اکای شروع ها اکای راجو 5 اکای انا کیمر دالچی اکای راوند اکای 5 اکای بریم دالچی اکای ادیداس 1200 اکای راجو اکای 6 3 100 روبل دیگه ما کنیم ما اکای اکرانجو شیپنا انا میمونه تا کجا ما کنیم 1800 روبل دیگه ما برافتم میگیرم اکای شروع نه غالب دروغ نه گاه کجا ما بر 4000 روی کردیم بر 3000 روی کردیم 2000 روی کردیم خیلی دیگه بودی چیکار دارم کجا ما در کانال ما بزرگیت بریم دالشی در کانال ما نه بوی در کجا خیلی پول نبرو عادی رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6